این نمره قندی باش ما همان میدرویم میجنگیم. و علیکم السلام. این مردم میدرویم مردم میدرویم مرحمت میکنیم رقم. ای اکای شوجون اکای فرجون سلام علیکم اکای شوجون وقتا که من همه کارت کشم اکای یک خیلی در نصیب تقدیر اکای جون ما در نصیب تقدیر شیپالان جون نصیب تقدیر میدرویم اکای جنگی میفیرا سر دادم اکای تیگر جون همجدیم اکای جون ما در کم سفر وای کده گیدم اکای تیگر جون یه روز جانی شوگی راحت کده گیره که خیستم آبوزی کردم نشد خیستم اکای آبوزی کردم جانم راحت کرد با خشکوی 5 لیتره اکا که همخاله پر کردم اکا در اومدم نشد اکا دیگه نشد با خشکوی گریفتم در اومدم اکا انا اکای بخا جون سلام علیکم او میگیم شیپانگو او میگیم انا ها تمام اکای تیگر جون رقم یک داخله اکای بخا جون رقم 3 خده اکای فاروق جون گرفته برادر عزیز میدوریم اکو یه لایک بزنین اکا جون ما سرچ میکنیم یا لایک بزنین اکا جون ما یک سیلکه تقسیم کنیم تمام حوزی بازی را میبریم داره کوسا فکنیم گله در رو تر کدیم کفون از سر کدیم میریم اکا جون ما دال چی بونشی کنی اکا بخا جون سیره گرفته برادر قندی باباشان ها علی ست کرده در اومد علی ستی منی نینو جون علی ستی زکروی سر میگیریم اکا جون ما رقم میگیریم میریم دالچی او میگیم گله در اوتار کدیم شیپانگو کفون سر کدیم آنا که میریم دالچی برادر قندی بابا شیپالنگو راکتچه کدام میگیریم اکا جونی ما راکتچه نارتون بینمی آنها اکای تیگر جونی مو آنها اکای تیگر تی خروشی چلاوی نو خروشی نیکتون نیلوبی اکای تیگر جون او زخه بخا جون آنا که سرش میکنیم اکو ما رما دکا جونی ما اکوی رقم درو بریم رفتیم اکای فاروق شیپالان اکای فاروق فرجون رقم 4 درا گیفته کجا راکتچه میریم داشی او اکای تیک تاک جون السلام اکای تیک تاک بمیش زگیده اکای برادر جون دوست نکرد میریم اکای تیک تاک بعد من میبینم شکل جون اکای تیک تاک رقمی 7 اکای گرفتی راکتچه آنها که میریم داشی اکای تیگر что за тигр это нигер اکای تیگر جون رقمی 1 گرفته رفتیم داشی اکای بخا 22 اکای بخا جون چی سلام علیکم مردم همتون خوش اومدین بخا جون رقمی در چشم ندیسته میریم رقم 6 اکای بار 5 6 اکای باردار آنها ای برادر جون در تمام صفحه کیراتون افتاد تکویم من خودتون گرانتا 6 5 ایشمو آنا که شیپانگو میخونه اکای فاروق جون کنی می نویسین که کی چند سوم پارته اپرای کم میکنیم بوزیر سر میکنیم شیپانگو بریم اکای فاروق جون 200 پارت افتاد آنا که میریم اکای کیمون بخا جون 400 پارت افتاد آنا که میریم با دانشی اکای تیگر что за нигер 500 پارت اکای برادر جون اکای تیک تاک جون راکتچه میکنیم اکای بوزیر سر میکنیم اکای جون خوش اومدین این آواز اکای ما الو
السلام علیکم آقا جون مساج خوب یا سلامتی خوب زندگی خب گاب نیست که گاب نیست مالکه گاب نیست گاب نیست گاب نیست گاب نیست گاب نیست نه من اکای کیمون شیپالانجو نیما اکای برادر بون 500 هفت اکای برادر چی هم داری اکای برادر اکای بمیرش دیگه نه اکای بمیرش دیگه مورا نه در جوانی قدمون نکاری نکور میریم اکای جون نیما دارش باشی او اکای شو السلام علیکم اکای شو جون چی خیلی بازو برادر از بوجه سر میکنی اکای شو جون اکای شو جون خولی نیستن نه که اکای یک مش را خیلی اکای یک مش را دکه خیلی اکای شو جون یک مش را دکه خیلی میریم آنکه شیپانگو آنمی یا منو شیرون آرمیسین یک لحظه یا منو شیپانگو بسین ما یک کورک نمون ما یک کورچک نشید نه آنمی سولو ما یک توزه کنیم یا منو دکه جون ما یک منو یا منو گلد گیلی ریزه یا منو اکای شو همجدی اکای شو جدا اکای کی برادر فتکی بتشه اکای شو جون همجدی سخن میکنیم اکای شو تمام اکای شو جون راکت چک نکجون ما بوزر سر میکنیم راکت چه دیگه دچیل که دست نمیسودا نمیشه اکای جون ما یک تای لایک میزنیم شیر فلانگو داره کوس اکای رفتیم کنی یک خوش کنیم داره خوی من صفحه آنها بریم همین عقل نداری یا برتوزه کنیم ما لو خکای برادرجون اکای شوجون راکت کدنگ لو خکا جون ما راکت کدنگ اکا جون ما باید یکون خیر رقم 6 در کدوم آیخته رفتیم آن که شیپانگو هم در بربوری هم در پیشروی رفتیم این بوماگای دست میبینیم کانی گل داوتار کردیم کفون سر کردیم اکا جون ما روی خاطر شما شیپانگو ما یک کارتای نام میکشم شیرونه بوزی را میدمونیم آنها اکای بارداجون کورو چی خیلی اکای بارداجون سلامتی خوب اکای اهل بایسوز اکای بخیر بیسیده بمیرش دیگه اکای بخیر بیسیده بمیریم آنها که شیپانگو گلت گلی اتوبوس خود رنگی ماروجنی گلت گلی مرسدس دختن نته نواسکی آنها میرین دانشی باش اوه اکا جون ما زنده باشین شیرونر زنده باشین آنها رفتیم که خراشه چی لده یک نو خراشه که نیکتان نیلو بی جویدان میریم آنها که یا دجا مونده شیپانگو رفتیم این کارتور دجا مونده کنی شیرونر آنها که میونه سخت میبانده گفتی بخوام که بچه من گناهوز کن میونه سخت بانده بگرفت رفتیم آنها که شیپانگو یکی بودی مونه توز اول میکنیم شیرونه کلم یک توز میگه ایها میکشیم خوش اومدین اکوی ما یکتای لایک بزنین جونتون نگردم اکوی ما یکتای لایک میزنیم بریم اکا جونی ما داشته باشیم همه دا بربوری شیرونه همه دا بو کنا بودی رفتیم آنها بریم دارچی این نه اکای شوزون اومد شیرونه اکای شوزون اومد داره کام سختایی بریم یکی شو بو سامشینو دارید کنم دارید میریم رقمی کی توز میبیام
iyi bacha anaha ayraken ya goman ayxız mirin. Bu magu ebnem pardese dar bu magadi anaha berim akacunuma dars borçu dars borçu hamada burun hamada peşkavi. Omad akan şojun omad şirnam. Vadi ko rakam şoşa da akan şo metin şey falan go. Akan şo gustaki bizim ada. Tam akan şojun Sukan akacunuma lezza. Berim hamada şey falan go burun hamada peşkavi. Gülgüla da utar kadim şirna kafana sar kadim raftin. Ayla kami yak. Yak de se çok fan şaş ha. Yak de se çok fan şaş ha. Yak de se çok fan şaş ha. Kani raftin. Akay Farukjon o meşin. Akay Tiktakjon. Akay Tigrjon 400 nemuna. Akay Bakhajon dar rakam satha 300 nemuna. Akay Bardarjon Shepanajon 300 nemuna. Ana merim dalshi hamada burburi hamada peshavi. Rakami yak. Rakami yak. Aum megim akajuma si omaday. Rakami 2. Rakami 2 isya. Rakami 3. Rakami 3 11 omaday Shepanango. Rakami 4. Rakami 4 11. Rakami 5. Rakami 5 20. Aha, rakami 6. Rakami 6 10. Rakami 7 میبینیم شیرونه رقمی 7 22 بردی رقمی یک اکر روشن میگیم بعد 30 رقمی 2 میریم آنها که اکر شوجون رقمی 6 اخته اکر ما لایک میزنیم اکر ما لایک میزنیم لایکی او میگیم اوشا میگیم اکر اوشا میگیم اکر ما لایکی تمام اکر فرودون سخان اکر ما لیزوا رفتیم شیرونه بریم اکادمی درس ورشیم همه بودیم همه پیشگیری ای نخون بیدیم شیر فلانگو نخون بیدیم رفتیم شیرو فلانگو شیرو نرخ نمیرو پنج بابوش بریم همه بودیم همه پیشگیری او میگیم شیر فلانگو او میگیم همونیم اکادمی من میبریم ایرخمی ده گلد اوتار کردیم کفان سر کردیم گلد اوتار کردیم کفان سر کردیم گلد اوتار کردیم کفان سر کردیم آن که رفتیم اکای فرموجان او میشیم اکای میریم دالشی اکای تیگرجون نکجوما آن 1000 میشه که 900 میمونه اکای بخجون در اکان سنت 200 او اکای شودجون با چشمکای خماری میریم اکای برادرجون اکجوما رقم 5 خورد دور اکجوما 200 میمونه در اکان سنت اکای شو اکجوما رقمی آنا رقمی 6 اکادمی اخته چند پافتگی بیده که 400 پافتگی بیده که 300 میمونه رفتیم درش کادم میزن اوف شبا میگیم اکای شوجون خیلی سوزی خوبی که رقمی 2 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 22 آنا بوی وارا رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 10 اکجون ما رقمی 5 میکشیم وارش دست سرولی ما نخیست جوی ننگ جوی وارا شیرونه جوی ننگ جوی وارا بریم اکای تیگر что за нигер اکای تیگر رقمی 1 درو واردایم اکای بخجون رقمی 3 درو واردایم وارا کده شیپانانگو وارا کده رقمی 4 رقمی 5 اکای تیگر رقمی 1 درو واردایم اکای بخا رقمی 3 درو واردایم اکای فاروجون اکای فاروق رقمی 2 درو واردایم اکای شوجون جواب میتیم اکای شوجون جواب میتیم اکای شوجون اکای امیجون جواب میتیم شیپانانگو اکای شوجون اکای امیجون شیرو نسویگو رقمو اکای شو وارد هست یا که نیستی اکای شوجون وارد هست یا که نیستی اکجون ما می نویسیم نویستن قین نیست شیپانگو نه اکای شو نویسته باردار عزیز رقمی
Tamam. Rakami hafta akadi tik tak duru varda. Akadi tik tak rakami hafta duru varda. Akadi tik rakami tamam akadi man mebinam shasha duru varda. Ra 1800 şefanago o şava kadın mezana. Kadın mezana o şava 1800 rubi rakami pan verin. Avun megem şefanago Gülüz gülüp reza. Taş ayağımın ortasına en hoş müziği hoş bir akademi yalayıkı John Tonagar'ın yalayıkı müziği. Mesela güzel akı kartaş müziği namı bezonim. İnzamiz zakon istiyor da filan. Mesela güzel akı kartaş müziği. Akademi man mesela sabır mekin rakamız kolmeşe ve cangiyim şey falan bu. Rakamı kolmeşe ve cangiyim. Gülüz de o takayı kafasına saklayayım. Ne yapayım bilmiyorum şehrin ama. Hamam toza bulurum, hamam toza teşaviyim. Raften şeytanı arasın tanış. Kasemizden oş bulsun. Kasemizden aklıma oş bulsun raften. Böyle dili reza. Kasemizden ikna kasemizden reza. Akabisteki rakam yakıtı kimira. Akara cevap ettiğim. Yakıtı pansadi okey boşa okey nefsi merim dansı. Ay rakami pan şey panago kamatında bulurum. Hamam toza teşaviyim. 1800 rubi. 1800 rubi şey panago 1800 rubi. Ne yapayım bilmiyorum. Raften dansçıyım. Anakı Akai Kimo. Vereyim. Akai Tiger. Akai Tiger John. Sesa didiga kadori şedna. Vereyim dansçıyım. Akai Faruk. Akai Faruk John rakete çan mekliyim. Akai Faruk John pulu domada yakacığım. O mişeyim. Akai Kimon. Akai TikTok. Rakam hafta yakacığım girifti. Akai TikTok. Rakam hafta yakacığım girifti. Pansa dedim ona. Akay bakacağım o mişim şeyler pulu domaday. Akay tigircom sisa diga duri. Merin şeyine kadın ezana hazır aşarım o şavşa rafim. Rakami 5. Rakami 5 şer panago 20. Rakami 6. Rakami 6 da. Rakami 7. Rakami 7 da. Rakami 1. Rakami 1 11. Rakami 2 11. Aha چیکار میشه رقم 3 20 رقم 4 شیران رقم 4 11 ای چیکار شد دیگه یک پلیس ترشید کنیم 11 10 گرفتیم 11 گرفتیم بازیمون وارا رقم 3 رو رقم 5 بور نصدی وارا مرحبا 21 خاطی وارا کده ای رقمی 5-6 میکشیم انا که نصدی وارا دا کی میدره آنا خوشه کنم و جوی نگه جوی وارا میریم وارا کده اکو ما رقمی 3 و رقمی 5 کنی کی میدره آنا اکای کیمون اکای تیگر رقم یک درو وارده اکای تیک تاک میدروی بریم اکای فاروق رقم 2 درو وارده اکای فاروق جون رقم 2 درو وارده اکای بخاجون نمیشه اکای بخاجون ایو اکای درومادیسن ایو اکای دوباره بدن کو میشه اگر ایو اکای نمیدرومادن دیگر گماکا گو کی میدره شیپانگو اکو ما جواب میتیم رقم 4 اکای فاروق جون رقم 4 پاسای رقم 6 7 اکای تیک تاک جواب میتیم اکای تیک تاک اقربا جواب میتیم اکای جون ما اکای تیک تاک جون جواب میتیم شیپالان اکای تیک تاک جون جواب ما دستن برادر از رقم 4 و 6 من خالی دوباره مرحمت کنیم بگیریم 4 و 6 دوباره این سرونه خالی موندگی 4 و 6 شیپانگو دوباره این سرونه خالی موندگی مرحمت 4 و 6 هم شیپانگو خالی مرحمت کنیم گله دادی به هوا است ما شدیم اکای تیک تاک جون راکتاچه اکای تیک تاک جون بو راکتاچه اکای تیک تاک جون راکتاچه رقم 7 اکای اکسای شیرنه راکتاچه بریم یکی مکمت شانسمون پاکستای رفتیم شیپانگو همتون دا بگونیم همتون دا پیشتایی
رقم 46 خودمون شیفانگو رقم 46 ای نرتون بینیم تمام آکای تلویزیون رو میبینم آکای تیک تاک 500 رکت 400 دیگه کا رکتا آکای تیک تاک 500 رکت 400 دیگه رکتا کارت آکای تیک تاک یک دانزو پارت بزنیم میریم همه بگوییم همه دارم پیشتری آکادمی ما یک خیلی لایک میزنیم آکادمی ما یک خیلی لایک میزنیم میریم در شیرونه آنک میمونیم آکادمی ما آکوی ما رقم 6 4 کلی رقم 7 میکشیم همه در بگوییم همه در پیشتری اون میگیم 3600 رو اوش شما کادم میزنم 1 2 3 4 5 6 آن اینجا میمونیم شیرونه تموم رفتیم آنکی سوکتو آکای تیگر جون دار آکادمی ما صدقه آکای تیگر hazır partıktayken 400 دیگه دوری پراوین آکادمی ما پراوینا میریم دارشیم آکای فاروق جون آکادمی ما او میشیم شیرنا آکای تیک تاک جون پارت آکای میکافونیم شیرنا آکای تیک تاک جون پارت آکادمی ما میریم آکادمی ما یک تای لایک هم میزنیم همین خدا پورنو تماشا کردین شرطون اومد یک لایک چی گناه داشت که شما نزدینش یک لایک چی گناه داشت که شما نزدینش انا میریم دارشیم تمام آکای تیک تاک جون اومدیم آکای تیک تاک جون اومدگی باشه که من میکافونیم 3600 رو اوش شبا جیگل جیگل جیگلا جیگل جیگل جیگلا میریم رقم 7 تمام آکای من 3600 اوش شبا رقم 7 رقم 7 شیپانگو آکای تیک تاک کلی تو اومده میریم رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 22 رقم 5 رقم 5 20 آن شیرینار بروی حاله نگه بروی حاله بارش دهی 1800 بارا شیپانگو آی رقمی 2 میکشیم آنها کی میدوره مرحمت سویبوی رقمو یوش دهی جا آی بغرزی رقمی 2 آنها یو بوزی کردن نمیتونن دیگه رو بوزی میکنن کنی 1800 کی میدوره میریم وارا کده شیپانگو رقم 1 رقم 4 آکوی ما جواب میتین آکای برادر جون آکای فاروق جون آکای بخا جون بس آکای اگر که نداره آکای پاپتون میکنن یکو بوزی داشتن آخی نداره آکای پاپتون میکنن سبو آکوی ما جواب میتین شیپانگو آکای برادر پاس بدای او بس آکای شو جون او صبر کنه آکای تیک تاک آکای فاروق پاس آکای تیک تاک پاس باشه که پاس بگه اگر که روز باشه نه آکای شو جون هو زکات درآمده نمیتونه کنه آکای تیک تاک درآمده آکای تیک تاک نمیدرومده که پاپتون میکردن آکای تیک تاک جون راکتا آکای تیک تاک آن آکای بیرون نمیدون میتونه که رقم 2 هفته گیرن آکای شو جون شما دی 900 1800 آکای تیک تاک جون راکتا چه رقم 5 اخته آکای جون ما رقم 2 7 خالی مونده دواره 1800 روبل انا میریم رفتیم رقم 2 میکشیم شیرونه برادر عزیز رقم 2 7 آکای شودی جون آکای شودی جون برادروی آکای جون ما آکای شودی جون تی خراشی چلاوی او گناهی قدر که آقا گناهی نیست بریم اون میگیم شیفانگو اون میگیم ای آکای جون ما یک خیلی لایک بزن اینجا خونه گرده میری یک خیلی لایک شیفانگو یک خیلی لایک بریم شیرنا درشی آخر اوش شما میگیم خدا بزنه همه دا برور شیرنا همه دا پیسایی رفتیم رقم 2 برین آخر ما برین یک اسمی شیفانگو یک اسمی برین برادر از رقم 2 هفته شما میگیرم بدون نمیدون 2 7 1800 برا میریم آن اخیر شیرنا باید بگم شما قدم میزن آشک جون خبر همه دا بلوی همه دا تیشوی بمونیم اکوی ما میبرین شه رقم 3 میکشیم شه رقم 2 داریم میگه 3 5 1 3 5 1 اکا همجون برو یک اسمی 1 2 3
якай шуҷон 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 анак мерим акай тиктак шефонаҷон акай тиктак шерна ақида каҷома дуста дидга мемона мерим акаҷон акай тиктакҷон бирохи ягон сум яка акай тиктакҷон бирохи ягон сум якай ма 4800 ошава кадом мезана коима 4800 5 хати дусми кимера 5 хати дусми кимера шефанаго акай тиктак дусми неохи яка якним суми бурака охи яка невиг намешава акай тиктак 4800 акай хадака 1800 ака дуромадаги окей яка ҳамин дусми окей акай тиктак дусми окей бошака окей кнака мекафонемша тамада бурбори шерона 4800 ошава рафтем рақами 3 акай тиктак ҷавоб метин акай тиктак тамом дусми рафтаги яка рафтем ҳамада бурбори ҳамада пешравӣ ай рақами 3 4800 ошава рақами 3 10 рақами 5 рақами 5 20 рақами 1 боша шерона рақами 1 21 1 ба 21 акар ошава мегем шефанаго ина ай рақами 2 мерем ҳама каса дар ҷакумо нешинем тамом авон мегем шефанаго ошава мегем тамом акай фарруҷон ракетача акай тигрда ошава мегем акай тигр хати ки яка рафтаги биди акай тигр хати ки яка акай шодиҷон ман эки рафта тамошо наметонам шерна ма ака ай ноутбук ака прамой ошава мегем бале тамом 3 да 1 боша коима тамом 3800 акай тигр ошава мегем бале акаҷон ма ош борсон мерем акаҷон ма ҳама каса бо ҷакумо намешинем мерем даш акай зафарҷон сози худ акаҷон ма акай тиктакҷон рафтуда намешим ака бози ай шерна бози ай рафтем ай рақами 2 ҳамада бурбори ҳамада пешравӣ авон мегем шефанаго ошава мегем рафтем дарси бошӣ анака мерем акай фарруҷон акаҷон ма 200 дигар мемона акай тиктакҷон 100 мемона акаҷон ма акай тигрҷон акай тигр 400 дошта ака плюси 3800 4100 мемона акаҷон ма акай бахаҷон дар рақам садқа ака 1100 мемона акай бародарҷон ки рафтамад акаҷон ма 100 мемона акай шаҳрҷон 200 мемона ҳама салому алайкум акай мансурҷон ҳич кака даъво шуда неста бигирун такай якун рақами 2 21 рақами 3 шефананго 21 анаҳа рақами 4 20 рақами 5 22 рақами 6 12 акай шодияи бахти акаҷон рақами 7 20 рақами 1 мебинем списка мало акаҷон рақами 1 20 бародари бурбури рақами 5 акар ошо мегем 5 ба 22 акаҷони ма якум акай шодияй ба акай мансурай ба акай хамроҳ акай хамроҳҷон бигирун та акай хамроҳҷон авон мегем бесе шефанаго қариб омадагай гила доди ба ҳавас ма ошкар яка тамом акай тигрҷон як голи боша акаҷон як голи акаҷони ма якчен лайк мезанем шефанаго ҳамин қадар корно тамоша кардем шартон омад як лайк чизи нодошкишон назадем шаҳан шефанаго мерем даршин накун бигун шефанаго накун бигун ҳамада бурбои ҳамада пешравӣ рафтем акаҷони ма даршин як акай дигаи ма лайка задай акай тигрҷон чо кард акай тигрҷон хафа мекунад ка анаҳа ҳозир акай хамроҳҷон пака никакой мерем акай фарруҷон дар рақам садқа оо мешем акай тиктакҷон оо мешем акай тигрҷон 4000 од мемона акаҷони ман акай бахаҷон 1000 од мемона акай бародарҷон оо мешем акаҷони ман акай бародарҷон 600 мемона акаҷони ман акай шаҳрҷон 100 мемона аки мерем шефаланго мерем дарчи акай шодиҷон акай мансурҷон
منصور بقیه خمرو آچ شده رفتیم باز خود میشه شیرنا رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 10 رقمی 1 رقمی 1 شیرنا 10 رقمی 2 رقمی 2 21 رقمی 3 رقمی 3 11 رقمی 4 رقمی 4 20 تمام اکای تیگر واتساپ da برای سکه رقم 5 با 20 اکوی ما رقم 5 با اوشا می 5 با 22 اوشا آن اکو شیپانگو اکای تیک تاک جون فاکتوری اکای فارغ جون فاکتوری اکای تیک تاک جون اکای فارغ جون فاکتوری شیپانگو اوشا می رقم 5 با 22 تمام اکای فارغ جون اکای تیک تاک جون فاکتوری اکای دنیا بریم داشتی اما دا بگوی همه دا پیشتری آو میگیم دولا داوتر کردیم کتن کفون سر کردیم دولا داوتر کردیم کتن کفون سر کردیم اکای شد جون همجا دی اکای شد جون رفتیم نه کن بینم اکای شد جون رقم 7 میگیری اکای شد جون رقم 7 میگیری اکای تیک تاک جون رقم 1 اخته اکای شد جون رقم 7 اخته رفتیم اکای تیک تاک جون اکای شد جون راکت چا اکای تیک تاک جون اکای شد جون راکت چا تمام اکا راکت چا رفتیم همه دا برگوری همه دا پیشروی اکای فارغ جون داکان سنفه که اوش دیم اکای تیک تاک جون راکت چا میکنیم رقم 1 اکای اخته اکای شد جون راکت اکای تیک جون رفته اکای تیک جون دا واتساپ بنویس که راکت هد میکنیم یک اکای است اکای تیک چور از اون اکای دوری دادستیم میریم دارچی آنکه دارچی اکای کی رو می‌نویسیم اکای شدی رقم 1 اکای جون ما اخته اکای 100 اکای راکت میکنیم اکای بارودار جون دار اکای بارودار اکای بخجونی اکای بخجون رقم 900 میمونه اکای بارودار جون 1100 میمونه اکای جون اکای شاه جون او میشیم همه دا بربور شیپانگو یک لحظه مثل تو اکو بیام ای شیپانگو همه قدر پول تماشا کردن شرمتون اومد یک لایک چی گناه داشتی شما نزدنشان همین یک لایک چی گناه داشت یک لایک چی گناه داشت میریم اکای شودی جون 200 میمونه اکای تیک تاک جون اکای جون ما اخیر 500 دیگر میمونه بریم همه دا بربور همه دا پیشروی رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 شیپانگو رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 بشه شیرنا رقمی 5 20 اکجون ما بودی رقمی 6 و 22 او شام بگیم آن اکه فاوجون با فاکتوری اکجون ما اکه فاوجون فاکتوری شیرنا بریم ای دا رقم فاکتوری بریم اکجون ما لایک میزنیم تمام اکه فاوجون بورا کتوچه اکجون ما بورا کتوچه رفتیم ای رقمی 7 میریم او شام بگیم اکجون ای زنده و سربالان باشیم شیطانگو زنده و سربالان باشیم همه کنده بلبوله همه کنده پیشروی بریم شیرونال ای رقمی 7 کده میزن اوشک جونشر اکه فاوجون رکتوچه بریم گلت دادی به حواس ما عاشق دیگر کس گلت گلی تغوره غوره اکای باردار جون بمیرش دگی اکای باردار جون بریم اکای جون ما اکای فاوجون راکت میکنه اکای جون ما بریم اکای تیک تاک جون اکای جون ما 400 میمونه اکای تیک تاک بمیرش دگی اکای شد جون در اکای مستخدم 100 میمونه اکای بخجون 800 میمونه اکای بارودار جون 1000 میمونه اکای شاه جون 500 میمونه یک لحظه میمیسیم اکای پول شپارت شیرنا یک لحظه میمیسیم اکای فاوجون پول شپارت راکت کنه اون میگیم شیرونه گلت دادی به حواس ما عاشق دیگر کس گلت گلی تغورت میچسب اکای به بخجون و اکای دیر میواد شیر میواد شیرنا دیر واد شیر واد گفتن اکای ما بعد دیر واد شغل واد اکای بزیر ده اکای فاوجون کجا شدی اکای فاوجون شیپالان جون کجا شدی شیرنا میریم اکای ما درس باشیم اکای ما یک لحظه میسیم اکای فاوجون پول شپارت میکرفونیم شه شیرونه میکرفونیم شه
او میگیم شیرونر او میگیم پارتو خاکه فرجون ما خطا نگاه دارون شیرونر اکه فرجون پارتو اکه ما بکفونوشا نباشه اکه ما پس بگه یگون کازامتی درکم سخی ما خطا اکه ما نگاه دارون شیرونر رفتیم میریم اکه ما دالشی گلشی همه تونده برگور همه تونده پیشوی او میگیم شیرونر گلت گلی تیریزه کسی ایمانداز میکنه خوش میجوش بریزه ای بریم او میگیم اکه فرجون چخالیک نیم اکه فرجون اکه جونی ما اکه فرجون شیپالان اکه منصور جون امجدی اکه منصور جون امجد شما اکه منصور جون اکه منصور امجدی اکه اوز اکه شوجون بسوخ اکه جون ما اکه پلش پارت اکه پلش نپارت اکه ما چه دو ترخم داره یک تبوش اکه خیلی دیگه گم صبر اکه جون ما صبر میریم اکه منصور امجدی اکه منصور نیست اکه همراه ویزدیست نه اکه خیلی نمیشه خوشه نه خیلی گپ چپ نیست اکه کی اکه همراه بود کی بود یکمون امجدی اکه همراه ویزی است اکه همراه جون وی تو دا کجون ما اکه همراه نیستای دیدین شیپالانگو اکه ما رقمی چنده رقم 4 درا کی میگیرم اکه همراه نمر 2 باش اکه همراه جون اکه همراه رو نمر 2 باش اکه همراه نمر 2 اکه باش و واس اکه 100 روبل دولا می او رقم 4 دکی گیریم اکه ما رقم 4 اکه جون ما رقم 4 دکی گیریم اکه شو جون رقم 4 دکی داد میگیریم اکه شو جون اکه شو رقم 6 4 اکه جون ما اخد اکه میمونه 400 روبل فهمی نکن تمام اکه گرفتیم میریم داشتی ناتون بینیم رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 آن که شیپالانگو بردی رقمی 4 اکر اوشا میگیم 4 با 20 زده میرین داشتیم اکه همراه وی پفتور شیپالانگون اکه همراه وی پفتور اکه جنما رفتیم او میگیم اوشا میگیم اکرم رفتیم داشت شیپالانگو کسی میزن اوشک جون سوان همه دا برور شیونن همه دا پیشتوی این ناکن میگیم شیپالانگو ناکن میگیم گلا دادی با حواس ما اوشک دیگر هست گلی ریزه بریم اکه همراه وی پفتور میشک بریم اکه ما رقم 2 خونیمون رقم 2 اکه ما خونیمون داشتیم رقم 2 را دکی گیریم بیارین نمیدون یاون کدوش مرحمت این ناکن میگیم رفتیم رقم 5 رقم 4 زده اوشا میگیم اکرم رقم 4 زده اوشا میگیم اکرم تمام اکه بخجون رقم 2 اخته رفتیم اکه تیکتاک جون دارکان سطح که 300 نمونه اکه شودی جون او میشیم اکه جون اکه بخه رقمی 32 اکه جون اخته 600 دیگه دوری شیرنار اکه باردار جون 900 دوری چیپان جون اکه شه جون 82 نمونه اکه همرون نیست تمام رفتیم رقم 5 12 رقم 6 20 رقم 7 10 رقم 1 21 رقم 2 22 رقم 3 10 رقم 4 21 بردی رقم 2 اکر اوشا میگیم 2 اوشا اکر شوجون پافتوری اکر شوجون شیرنا پافتور اکر جون من کنی سخن دیگن از زبان لقمان شیرنا شیپالانگو گلی ریزه کس ایموناز بکنه خوش میشه او میگه شیرنا
میریم اکاجونما میریم داشت باشیم همه دا بربوریم همه دا پیشروی میریم شیطانگو کسی میزن اکاج جون کنشوا تمام اکاج جون راکتا چا میریم راکتا چا اکاجونما راکتا چا میریم اکاجونما داشت باشیم کسی میزنه شیرنا اوشا اکاجونما لایک نزدن شیرنا لایک هم رفتیم رقم 3 همه دا بربوریم همه دا پیشروی میمونیم اکاجونما میبریم چه رقم 3 میریم 3 4 5 6 7 یکی گلا دادی به حواس ماشین دیگر کس گلی araba رفتیم اکای تیکتاک جون 200 میمون اکاجونما اکای شودی جون راکتا میکنیم اکاجونما ایدیم اکای بخا جون اکای بخا 1000 میمون شیرنا اکای برادر جون 800 میمون اکاجونما اکای ای برادرمون اکای شاه جون اکای شاه جون 600 میمونه اکای شودی جون راکتا میکنه میکروفونش شیپانگو میریم اکاجونما داشتی اوه اکای شودی جون پول اکاجونما اومده شیپانگو جون 100 دیگه کادو داریم رفتیم رقمی 3 رقمی 3 شیرنا دا رقمی 4 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 21 آنها رقمی 6 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 11 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 را میبینیم شیپانگو رقمی 2 10 اکاجونه ما بردی رقمی 5 اکاروشا میگیم 5 به 21 اون میگیم رفتیم گل دادی به حواس ما شکل دیگر هست گلی تیریزه ریزه کسی امروز میتونه ات خوش میجوش بریزه اون میگیم شیپانگو اون میگیم گلی عربا میریم رفتیم اکاجونه ما داشتی بورچی کادو میدن او شوار اما دا بزرگ ما را پیشوی هو اکای فاروق جون اکای فاروق خالی 10 minut شیرنا 5 minut شد 10 minut شد اکای فاروق دست اکاجونه حوز اکای خول میشه شیرنا میجانه حوز اکای این فوراتون با رقم دیتا اکایش کی میگیرم میتتا اکای بخا میریم اکاجونه ما رقمی 6 میریم رقم 5 اوشا میگیم شیرنا نه رقم 5 اوشا میگیم ای گلا دادی به حواس ما شکل دیگر کس تمام اکای فاروق جون اکای بخا جون رقم 2 اکای فاروق اکای تین چی میگه اکای خودت اکای تیکتاک جون اکاجونما 100 میمونه اکای شودی جون او میشه اکاجونما نگفتای اکای فاروق جون صبر میکنه اکاز میشه اکای بخا جون 800 میمونه اکای برادر جون 700 میمونه اکای شاه جون 400 میمونه اکای برادر جون کارت زد اکاجونما 1300 دوری شیرپلان رفتیم رقمی 6 رقمی 6 21 رقمی 7 رقمی 7 21 رقمی 1 تمام اکاجونما رقم 1 10 توخ نمیجنگیم رقمی 2 رقمی 2 21 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 22 ای بچه داشتن رقمی 5 رقمی 5 21 واره اکا جزی کردی بردی رقم 4 اکا باشم میگیم 4 به 22 آنک میریم اکای شدیون بو فاکتوری اکاجونما اکای شدیون فاکتوری در رقم صفحه در رقم صفحه میریم اکا بتاکی تو در کنسه میجنگیم این نارد بینیم میریم گلی ساموسا بوسا نکی نپوسا بتایم میریم داشتیم رقمی 5 میریم شیرنا رقم 5 اون میگیم گراده دیوز اکا خلمش اکای فاروقون صبر کنه کیر دفتمان کنه گفت اکای دینانگی که پوشکا بگو پوشکا اوخه گفتیم پوشکا یا برمی خواهونه اصلا دم خرادان میگیرن گفت ای پوشکا بگوی پوشکا نه میریم یا فینا و شیفان اکای شدیون فاکتوری او بسو تو اکای شدیون چی میگم اکای تیکتاک جون همین اکای تیکتاک باخدو اکا تمام اکای شدیون راکتا همین شوریدن ما اکای علانش نشده است اکا اکای فاروق جون گفت اکا 100% نک بخشیش اکای تیکتاک باخدو اکا همین خاکم میشه روشکی بریم اکای تیکتاک جون او میشیم
این همین اکای شدیم اکا بار برآورد خود درختی زد بشورا یا بر کارتش نزده اکای شجون راکت چه میکنیم اکای بخجون در رقم صفحه که 600 میمونه اکای برادر جون انا 1200 میمونه اکای شاه شیپالان جون اخر اکای 800 میمونه رفتیم هم دا گروهی هم دا پیشروی اوخه اکای تیک تاجون چیکو کنوشه نه بریم اکای شجون راکت هم میکنیم اکای جون میریم اکای کی فروجون یا من بس اکای من صبر بریم اکای جون ما رفتن میگیریم رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 20 این اکای 22 ماله رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 11 بودی رقم 6 اکر روشن میگیم 6 با 20 اکر تقریبا پفتوری من کارا شیفانم گو کارتا شودن میکنیم کی اگه کارتا شودن میکنیم کی اکر تقریبا که اکر باس شونه باس شونه اکر تقریبا اکر شودیم پفتور شیفانم گو اکر تقریبا اکر شودی بریم دانشیم اما تو نبرون اکر شودی جون دچم گندگی اکر ما بریم اکر تقریبا رقم یک اکر خود اکرش تمام اکر اکر تقریبا اکر فرودو رقم یک اکر خود ما اکر شودیم شیفانم گو ما چما اکر بریم رقمی یک شیفانم اکر فرودو رقم یک اکر اختر اکر فرودو رقم یک اختر اکر برادر تمام اکر برادر من همین کارتا اکر بزیرش شونی مردک خوب یابین ای استو اکای فرجون رقم 7 اخته اکای فرجون رقم 7 اخته رقم یک اکای تیکر اوخه اکای شجون گفتن در خوره کجی من گفتن در خوره که باید 3 بار بود 4 بار بود 2 بار بود این اکای شما نگین اکای ما اکای اخ نبود این اکای شما خودم نگین شیطان نگو بگوین که 3 بار بود 3 بار میبرم اکای 4 بار بود اکای 4 بار میبرم شما اکای فرق نداره ما یک دیم نگین آنا ها بو یک دیونگی بعدش بیشتر تو 7 بار بیشتر میریم اکجون ما آنا میریم اکای فروجون رقم 7 اکجون ما اخته اکجون ما اخته میمونه 407 که 500 میمونه میریم اکای تیک تاک جون راکت چکا که تمام دا واتساپ دا واتساپ کی ما دا نوشته شیپانگو دا واتساپ کی ما دا نوشته میریم داشین اکای بخجون در رقم صفحه که 400 میمونه اکای برادر جون 1100 میمونه اکجون ما اکای شهرون جون اکجون ما کارت زد اکای اخر میمونه 1200 تمام اکای برادر جون سب بر میکنیم اکای میپرتم تا اما که همه دا بربوری همه دا پیشه اکای تیک تاک جون راکت اکن اکجون ما ای در اکای تیک تاک جون اخر اکجون ما 400 دیگه دوری بریم درش برش کادو میزن او شوا بله اکای برادر ما کارت اکای خوشون میشون نشون شدن خیلی حکومت نصیب یا وقت ایست نمیتیکه یا وقت ایست نمیتیکه میریم رقمی 5 رقمی 7 این اکجون ما رقم 7 11 آمده این رقم یکی اکای تیک تاک جون 20 آمده رقمی 2 رقمی 2 10 آمده این کارت شیپانگو 7 بار میبریم رقمی 3 23 آمده رقمی 4 رقمی 4 11 آمده رقمی 5 این اکجون ما رقمی 5 3 تا نرخه آمده رقمی 6 20 باردار از بود رقمی 6 با 3 تا نرخه حوز اکجون ما تمام اکای باردار حوز اکا رکت چه میکنم حوز اکای باردار جون رکت چه میکنم بریم دار چی برش اکجون ما همه دا برور همه دا پیشتری او میگیم شیفانگو او میگیم گل دادی تمام اکای فرجون 7 گلی که تو زدن شه ای برادر عزیز کیروتون افتان تکمیل خودتون گرانه همه خبردار هستین اکای بخا گفتم که زدی که اکا نه این 3 تا ناخر اکا برومده
سه تا نفر اکا برو ما در بکنیم او اکای شیف کوچه سلام علیکم ایو اکای شیف کوچه ای خولیگانو دوره تنجی وقتی خولیگانو دوره تنجی بریم آن شیپانگو میمونیم یک تا دو تا سه تا چهار تا پنج تا شش تا هفت تا آنی که میکنیم اکا گفتن هفت بود رفتیم تمام اکا جون من میریم رقم 6 رقم 15 او شما میگیم اکارم آنها اکا ما شوخی را نمیفهمیم نه عقل داریم نه تمیز میریم اکا جونی ما درس برش اکای فروجون ای کن اکا گولی میکنی اکا فراموش کردم با امید بریدن میریم درس شیپانگو درس برشیم اکا تکتاگون در رقم صفحه اکا 300 میمونن اکای کیمون بخجون اکا جون ما 200 میمونن اکای برادرجون که برادرجون اخیرا که هم 1100 دکه میمونه 500 دکه روی کردم اکای شهرجون 1000 میمونه اکا جون ما بریم درس شیم همه دا برگونه همه دا پیشتری رقم 6 22 رقم 7 20 رقم 1 رقم 1 21 این اکا 21 میتی اوخی نزور شما رقم 2 11 رقم 3 22 آن هم بیواره رقم 4 20 رقم 5 دا اکا جون ما رقمی 6 رقمی 3 23 واره کرده آن اکا ما جوی ننگ منگا جوی واره جوی ننگ منگا جوی واره کنی کی میدونه شیپانگو می نویسیم اکای فروجون اکای تیگرجون اکای کی واره کرده رقم 3 و رقم 6 اکای فروجون دروما اکای فروجون رقم 7 درو با کی شیپانگو اکای ما دو پاس بده شیپانگو برین ایمدون دون رقم دیره مرامت کنیم بگیرین اکای برادرجون میدروی اکای تیکتاک جون سخن اکای از زمان لقمان شدناست دو واره گفتای اکای فروجون رقم 7 دیره گرفته در رقم سطح اکای راکت میکنین اکای تیکتاک جون رقم 1 تاکا میگیرین اکای تیکتاک رقم 1 اکای برادرجون اکای شهرجون سخن اکای از زمان لقمان شیر نمیگه من اکای شما را گوش دارم اکای ما شما را گوش دارم اکای برادر اکای شه اکای برادر اکای شه شیپانگو سخن میکنین راکتچا میکنیم اکای ما راکتچا اکایش بریم اکای برادرجون اکای شهرجون سخن میکنیم اکای ما سخن میکنیم بریم اکای ما رقم 4 شویبوی رقم 4 و 5 شویبوی رقم 4 و 5 بریم اکای ما اکای شیفجون انا 500 اکای 500 ای 300 اکای 300 اکای برادرم اینجا دیگه اکای شهرجون نگید اکای ما داخل میکنه اکای برادرم اینجا اکای برادر همین کارتا بکنیم اکای شیف کوچه سوچه خوبی اکای شهرجون سلامچه خوب اکای اما ناس کار برو اتش دی بریم اکای برادر وارد هسته که یک نیست بیدن اکای برادر وارد هسته که یک نیستی بریم شیپانگو رقمی 7 قدم میزن او شوام اکای شیف کجا رقم 4 بگیرم تا اکای شیف کجا رقم 4 بگیرم تا کا اکای شهرجون رقم 4 بگیرم تا کا اکای شهرجون اکای برادرجون افیرتا اکای برادرجون افیرتا کنیم پیش جون تا کردیم اکای برادر چی اکای جون دیر سال جو میکنه تمام اکای شهرجون راکت چه بریم اکای جون ما درس گوشی اکای برادر رقم 5 درو ورده اکای شهرجون رقم 4 درو ورده اکای راکت چه میکنیم اکای ما راکت میکنیم انا که اکای کیمون اکای شه وارش دکه واره دکه جو میگرد دکه شهرجون بریم اکای تیک تاک رقم 1 اکای ما درو ورده 300 دوش اکای ما اوش دیم اکای کی فاروق جون رقم 7 در اکای ما درو ورده اکای 407 اکای 200 دیگه میمونه بریم داشتیم الو
Aka 5 aka bana 5 aka ayxta 5 aka ayxta kajunma ami varash aka durvardan girun tamam aka gap nest aka gap nest raftin ana kmirem darchi bosh aka barodarjon ayxta aka 800 memona raqam 5 durvad aka shartjon raketa aka shartjon varash rakajme aka guftm taka raqam 4 na durvardi raqam 4 da aka ki dodem акай кида додем шартузда берем ҳаматонда бурбурӣ ҳаматонда пешравӣ акаи ки шаҳр ака $1000 чена $1000 рафтем айрақами 7 кадо мезана ош шава берем рақами 7 шепанаго ҳеҷ ка ягонсми намерава 1800 ош шава ҳеҷ ка ягонсми намерава набошад ки ман мекафонем рақами 7 рақами 7 шепанаго 22 рақами 1 рақами 1 20 рақами 2 рақами 2 11 рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 11 рақами 5 рақами 5 22 рақами 6 боша шерона ананака рақами 6 10 анака ҷои ма ҷои ҷанга ҷои нангай вара 900 рубли рақами 5 рақами 7 вара кадай вара шепанаго кадои марҳамат анаҳа кани шерона вара медурем мерем вара кадай акои ма рақами 5 рақами 7 анака 900 рубли ки медурад акои ма ҷавоб метиҳем акай тиктакҷон акай бародар акай кимон акай бахаҷон дарака садқаи акай шардуҷон кани вара ки медурад 900-и шепанаго ҷавоб метиҳем акай шарҷон вара да ҳасти 900-да акай тиктакҷон вара да ҳасти акай тиктакҷон ҳасти варада акай тиктак акаҷонима ҷавоб метиҳем охушена акай харамонҷон як мебаест акай ягон кас айдарон ака бидроя чанд сумуш намераса акай тиктакҷон чанд сумуш ака намераса 100 рубл ака боша 200 рубл боша ака бахайра не ки айваз зиёд акай тиктакҷон акай тиктак биё папат гирем ака акай ша рақам 1 ака қатъи акай тиктак ака пап мегири ака 500 акай тиктак ака минус 400 айхилад акай ша акай баха рақам 1 қатъи акай вай ака мегири пап акай баха акай ша ҷавоб метиҳем акай ша шепанаго рақам 1 қатъи акай тиктак ки пап мегирад акои ма ҷавоб метиҳем ҳамун телефони пад акай кнопка дорад навистан ака мешава ба фикрам ҳа не неша бигӯен охи акай ша акай тиктакҷон акай қаҳрамон рақам 1 акай тиктак худ акай ягон сум надорӣ акай бахаҷон рақами 3 ака пап мегирен рақами 1 ака пап мегирен қатъи акай тиктак берем акай баха рақами 3 акай баха 3 ра пап гирем чихали кинем бинависен акои ма бинависен ҷонтон агаре тамом акай бахаҷон дуромад акай қаҳрамон рақами 2 ака айхидад рақами 1 ҳеҷ ка пап намегирад акай бародар акай фарух 6 вара акай фарух биё 1 ака паптон гирем акай фарух рақами 6 ака айхидад акай қаҳрамон амҷади акай қаҳрамон шепалан қаҳрамон рақами 2 акои ма рақами 1 ки пап мегирад акай бародар акай бародарҷон рақами 1 қатъи акай ки папат бигирам тамом
Акай қаҳрамон рақами не акай тиктакҷон бес акай папа гирифтем ака. Акай бародар қати пап ака. Акай тиктак қати акай баробар дар ака пап шудем. Тамом. Акай қаҳрамонҷон рақами дашта шепаланго рақами 4 холӣ мондай. Варай на сарулада рақами 4 холӣ мондай. Плакатона партиянанаса. Рақами 4 шепаланго холӣ мон. Мерем. Ҳаматона бурбури ҳаматона пеш равӣ. Ҷӯй нанг нанга ҷӯй варай шепаланго ҷӯй нанг нанга. Анаҳа. Ки меган. Анаҳа брена фема 4000 ош шава. 4000 ош шава кадом мезана. Ау мегим. Ҳамада бурбури ҳамада пешравӣ. Акай бародар 1500 бирака қати диказ бирака. Ёки акай 1000 бирака қати диказ бирака. Мерем. Мерем ахаҷунима дарс боши. Кадом мезан ошта ҷон пешава. Ҳаматонда бурбури ҳаматонда пешравӣ. Ау мегим. Ау мегим шевина ау мегим. Дила доди ба ҳавас ма ош кӯяка. Акай бародар акай ки айшотехтон акай такҷон айшотехт ака ҷавте. Айшот дихт ака ҷавте қати ки мерем. Ава ҳеч намемона ки. Мерем акаҷунима дарс боши. Ҳаматонда бурбури ҳаматонда пешравӣ. Ин акаҷунима айшудан ячдем. Рақами 4 шепаланго холӣ мон. Ай рақами 1 мерем. Ҳаматонда бурбури ширина ҳаматонда пешравӣ рафтем. 1 2 3 ай ширин. Ай ширин чи бошагай. 1 2 3 мерем анаки. Мерем дарси. Мегем ки кипафтай. Бародараз мегем ки кипафтай рафтем. Акай Фарруқҷон рақам 6 ака дро ака 600 пафт ака 200 дошта ака 700 пафт ака 200 дошта ака ошдем. Акай бародар акай бахаҷон рақами 3 акаҷома гирифтӣ. Акай бахаҷон акай бахаҷон мегем ки чанд сомон партофти акай бахаҷон. Мерем. Акай қаҳрамонҷон ракета кинакаҷон нима мерем. Акай қаҳрамон ракета мекин ана рақами 1. Акай тигрҷон акай тиктакҷон пул дакаҷома омад ака 500 омад 500 дига акай бародар ака минус мекунем 400 дига акай бародарҷон 800 дошти 400 мемонад. Мерем дарчи. Оз акай бахаҷон пул дакаҷома омад ака омешем. Акай шаҳрҷон мешава акаҷома 20 акаҷома мешава. Оз 20 ака ҳам барай гузаронем ака. Мерем дарчи анаки. Дарчи боши. Акай қаҳрамонҷон ракета кинака мекафонемша. Ҳаматон дар бурбури 4500 акаи ма кадом мезан ош шаваша. Мерем. Акай қаҳрамонҷон куҷо шудӣ? Акай қаҳрамон шепаланҷон. Акай қаҳрамон шерна пулш омада мерем дарчи мекафонем. Акай ма бурен. Бурен ягон суми. Айшотои хитон. Айшотои хитон бурен. Мерем. Анаки. Тамом акай қаҳрамонҷон омадӣ. Ҳама каса окей боша акай ма. Ҳанифа ба пеш мегем мутриба ба пеш. Ҳаматон дар бурбурӣ. Мерем акаҷонима дарси боши. Анаки бестен. Рақами 1 3 чанди рафт аги 1 суми. Тамом мекафонем. Мекафонем акай ки анаки тамом мерем. Рақами 1 ҳаматон дар шепаланго бурбури 4000 рубл ош шава. Ивёза маслиҳат дорам ку. 1 3 окей тамом 1 3 окей будай. 5 3 окей тамом мекафонем. Рақами 1. Рақами 1 шепаланго кери сомадака да. Рақами 2. Рақами 2 да. Рақами 3. Рақами 3
بسیار. رقم 4. رقم 4 باز نداره. رقم 5. رقم 5 22. رقم 6. رقم 6 بسیار. رقم 7. رقم 7 11. اکا جون ما بودی رقم 5. اکا روشن میگیم 5 با 22. آن اکا ایوش هم میبینیم. یک توزی اخماقش اجازه داده وارد جزیر کرده. میریم رقم 6. اکا با رودا اوشا دکی چند سانتیم. دکی چند سانتیم اوشا میگیم. آن اکا شیفانه گو. اکا کام کوریش میدم. خیلی روشن تر شد چی بودین؟ چی میگم؟ تمام اکا تمام. بریم. آن اکا بارودا جون پاسور شیفنا. اکا بارودا پاسور بوده. تمام اکا ما هم اکا بومی جنگل داشت بودیم. هم تونده بود شیفنا گو هم تونده پیشروی. ای رقمی 6 میریم اکا ما داشت بودیم. ای رقم 6 قدم میزنه شیفنا گو اوشا باشه. یک گلا دادی با هوا است ما شیخ دیگر کرد. اون دونیش ریزه اکا تکجون پاسوری. در اکا تکجون سفری. بریم اوشا میگیم اکا باردارم. می‌بینیم اکا جون من میبرینشم میریم ای رقمی 5. اما کسی بابران هم جو مودا میشیم. اکا شاه جون هم جدی اکا شاه. اکا شاه جون هم جدی شیفانم جون اکا شاه. که خارم جون میستیم. آن اکا گام نیست اکا تیک تاک جون هزار آمد کلان اکا که با مو جنگی دکه ما با تو میفخریم اکا یکا فراموش نکن. ما با تو میفخریم اکا. اکا شاه جون رقم یک هم میگیری اکا شاه جون. اکا شاه جون رقم یک هم میگیری. رفتیم. اکا تیک تاک جون خوش اومد اکا کیر دفتمات اکا فراموش نکن. بریم. اکای شاهی دیگریمون. تمام اکا جون ما راکت کن. تمام اکا راکت کن. میریم اکای شو. اکای شو شیفالان. اکای شو. رقمی 4 رقمی 6 اکا جون ما اخت اکا جون ما میمونم 800 روبل دیگه. بریم دالشی شیفالانگو بارودار خاندی بود. اکای بارودار. اکا جون ما رقمی 5 اکا جون ما اختای. آن اکا 4 نیم از وقتی باشه که 1000 دوای تیم اکا اخت میمونه که 3000 4000 3000 3800 دکه میمونه. بریم داشت پراوین اکا بخا جون. اکا بخا در اکا بخا سفر کرد 2 اکا جون ما اختای. اخت دکه 1000 دیگر میمونه. پراوین اکا. بریم اکا فاروق جون در اکا فاروق سوم سطحه اکا فاروق. رقم 7 اکا جون ما اختای شیپالان جون. اخت اکا جون ما میمونه 100 دیگر. بریم داشتی. اکای شهر رقم 1 اخته. اکای شهر رقم 1. بریم اکا جون ما دارچی بولشی. آن اکا اکای کیمون. آن اکای شهر. اکای شهر جون. اکای تک تک جون میشه اکا جون ما رو افتاده نمیشیم اکا. تمام اکای باردا جون بنای سکر راکت میگه. اکای شهر جون رقم 1 اکای اخته راکت 1 3 4 5 6 تمام اکای فاروق جون یا من بیس اکا ما اکا پوش پاپ اکا. اکای شهر جون پوت پاپ اکا جون ما میکفونه میشه. همتون دا بلبل همتون دا پیشروی رفتیم. گلا دادی به حواس ما شیخ دیگر کس. گلی تیریزه کسی همون نوز میکنه خوش می جوش بریزه. ای نارتون بینم اکا جونی ما میریم دارشی میریم انا که کی چانسون اکا جون ما راکت اکن شیرنا در اکان صدخه میریم همتون دا بربوری همتون دا پیشروی تمام اکا شاه جون راکت اکن اخر که مخته کنی گذارون شیر نه اکا شاه مخته کن نگاه دارم اکا جون پارت اکا جون میریم اکا باردا جون 1800 شیرنا 2000 تکا راکت کردن بریم راکت چکن میشه شیرنا راکت چک رفتیم تمام زنده باش اکای شاه جون کجا شدی اکای تیک تاک همینجا دی اکای تیک تاک بریم
Акай Шаҳҷон пули наомада акаҷони ман. Акай Шаҳ. Анаҳа. Акай Шаҳ пулиш омада, акай Шаҳ 400-ш мемона. Чи ака? Ака оз 1 миллион нагузашт акай Фаррухҷон. Сабр мекунем акай Фаррухҷон. Тамом мерем. Рақами 6. Рақами 6 20. Охи акай Фаррух худ ака нагуфти ки ман ака мепартом гуфти. Худ ака нагуфти. Худ ака гуфти ки бам мепартом шер на. Рақами 7. Рақами 7 20. Рақами 1. Рақами 1 22. Рақами 2. Рақами 2 21. Рақами 3. Рақами 3 11. Рақами 4. Рақами 4 10. Рақами 5. Рақами 5 سیاس بیزی بگم او اکا هوای چی تنها خوندم رقمی 5 350 11 آنها بود رقمی یک اکا اوش میگیم یک گام نیست اکا فرضون در رقم صفحه در رقم صفحه اکا فرضون در کجای اکا جون ما دامی راسته اکا انا یک کگو رای دور در اکا جون ما بریم دامی راسته اکا یک کگو رای دور در کار اکا بگوشه ما رفتیم از طرفی بالا میریم از طرف بالا میریم شیخ خانم از طرف بالا بریم اکا جون ما درچی باشیم همتون در بگوره همتون ایدان یک کنیم اکا جان هواش کنه گرم است میشه چالوزی بریم اکا جون ما درچی باشیم ای رقمی دن همتون در بگوره همتون در پیشروی او شما میگیم اکا را رفتیم اکای شو 600 دور اکا جون ما اکای برودر اکای رونا جون سلام علیکم اکای برودر جون 1700 میمونه اکای بخا جون در رقم صفحه اکای 800 میمونه اکای فاروق جون او میشیم اکا جون ما اکای شخ 900 رو دیگه داریم اکای رونا جون سلام علیکم چی اکای شاه جون چی اکای 600 بای اکای شاه ایجاد اکای شو های اکای شاه اکای رفتیم رقمی 2 رقمی 2 22 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 21 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 12 رقمی 1 گوشه ای اکای رو مجاق شما دی رقمی 1 20 بود رقمی 10 اکای رو شما میگیم به بالتیزه او میگیم oş bulsun آنها میریم در شکل دادی به حواس اکای رو مجاق چون دو اکای رو مجاق سماته خواه ناس تمام اکای فرزان سخن از اکای ایزابونی لغمه hoş بیناس اکای رو مجاق لایک ازدی اکای ما لایک ازدی شیرنا بریم همتون در بلوره نماتون در پیشایی او میگیم شیرنا خدا میزن او شوا گونه گیلی ریزه کسی گل میتیا شیطانگو خوش میگوش بریزه او میگیم شیرنا او میگیم گونه گیلی ترازو تور اما 6 لایک که این نرزی اکای رو مجانی ما بوتون فخرین شیطانجو ما بوتون فخرین دیدن دیگر گرمی از دستان خور نفری سرگه هم قایپوشتون گرمی زده سکی شیطانگو بریم اکر اوش ما میگین شیلو نر اکر اوش ما میگین گل دادی به حواس ما اوش دیگر کس گل دادی به حواس ما اوش دیگر کس این نار کن میرفتی اکای شاهجون اکای ما اخی داد میمونه اکای شاه اخی داد اکای میمونه 400 روبل اکای برودر 1600 روبل میمونه اکای بخجون ما 1200 میمونه شیرنر اکای فروجون در رقم صفحه 100 میمونه اکای شخ 800 میمونه اینجا در شاه هسته میریم تمام اکای من رقم 3 22 رقم 4 31 اومده رقم 5 22 وارد جدید کرده رقم 6 20 اومده
رقمی 7 رقمی 7 20 اومده. رقمی 1 رقمی 1 21. برادر عزیز رقمی 2 اکه بخواب پاس کنم. رقمی 2 20. بود رقمی 4 اکه رو شما 4 با 31. اکه بخواب پاس شیر نه چون باید میخوایی کردی شیر کنم که بخواب این داره بریم. اکه رو من رقمی 2 3 خواهیم اکه رو من رقمی 2 3 خواهیم تمام اکه فرجون رقمی 7 ده کردیم اشتای رفتیم بریم رفتیم تمام اکه بخواب دونه سخه رکتشه رقمی 3 را دکی گیرم اکه من رقمی 3 شیر کنم و رقمی 3 ما خواهیم اون داره تمام اکه بارداریم رقمی 3 کردیم اخیده بریم رقمی 5 کدام میزن او شوا رقمی 5 رقمی 5 شیر کنم گو رفتیم آنها بریم گلی تریزه ریزه اکای شو جون رقم 4 و 6 200 کارتا در کجا زده اکا 800 میمونم بریم اکای باردار جون رقمی 5 و 3 کجا ما اختای شیپان جون 1400 میمونم اکای بخجو رفته اکای فرجو رقمی 72 کجا ما اختای 100 دیگه کجا ما راکت میکنی اکای شخ کجا ما رقمی اگه کجا ما اختای 700 میمونم ای آنها میگیم گلا دادی با حواس ما وشخی دیگر کس گلی تریزه ریزه کس ایمونوز میکنه خوش می جوش بریزه رفتیم رقمی 5 شیپانگو 20 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 آن که شیرنار یک حدیثه تیوش دیکن چی هاشون بردی رقمی 7 اکا روش میگیم 7 بر 21 یک برزه دی 7 بر 21 او شانگی مکرم گل دو دی به حواس ما شکل دیگر کس گلی تریزه اکا اینکی جون او شانگی میگی ای فرموزون نکنیستم تمام اکا دیم من 7 گل بوشه که 7 گل بوشیم نه بریم همه دا بزرگ شیطان همه دا پیش روید گل دادی به حواس ما شکل دیگر هست رفتیم اکا جونا درسی برسی رفتیم تمام اکا جونا اکا خرمو جون حفظ کنن که کم اکا مزاش نیست اکا جونا حوز اکا سود میشوام میبیوی اکا یک دو روزه ده اکا جونا ایهی یا گولی بفتیم چند ده یکا خیلی یک جون خیلی یک میشه آنها سود میشه اکا جون من میبیوی اکا جون ما در اکام سطح اکا جون 600 میمونن اکا برادر جون 1200 میمونن اکا خرمو جون چون دو اکا جون اکا کیمون نارد بینمی اکا جون ما بریم اکای فرجون اکای ما 300 میمونه اکای شی فلان جون 600 میمونه بریم همتون در برور همتون در پیش خوی رقم 1 شی فلان گو 32 اومده ای نار بینم اکا رقم 2 10 رقم 3 11 رقم 4 31 یو بانورو رقم 5 21 رقم 6 هم میبینیم شیرونار رقم 6 10 اکادوی ما بود رقم میده بسیط علاوه 32 oş bulsun میگیم اکارا oş bulsun ای oş bulsun şeyfanagı oş bulsun گلا دودی به حواس ما و شکل دیگر هست گلا گلی تریزه ریزه یک کس همونو بزنیم خوش می جوش بریزه وای لکه شاجون رقم 1 بود رقم 1 şeyfanagı رقم 1 oş هم میگیم اکای خرامجون کورو چی خیلی اکای خرامجون اما سو اکای خرامجون سوچای نکن لایک زدگی نموشی بود سوچای نکن خرامجون لایک زدگی نموشی خانم بریم
میمونیم مخرج من میبریم رقم دو میریم همون دا بلوره همون دا پیشروی اون میگیم شیپانگو اون میگیم رفتیم اکاجون ما اکای شاه شیپانجون اکای شاهجون اکاجون ما اخذ میمونه اکای شوجون اخذ میمونه 400 روبل اکاجون ما اکای بارداجون 1000 میمونه در کم صفحه اکای فروجون 100 میمونه اکاجون ما اکای شاه شیپانجون 1100 میمونه رفتیم همتون دا بلوره همتون دا پیشروی اون میگیم شیپانگو اون میگیم رقمی دو 20 رقمی سه 20 رقمی 4 20 رقمی 5 12 رقمی 6 11 رقمی 7 20 اکای قرموجو مقطع میشناسم کنیم رو لایک میگم کنم رقم 1 11 آنها شیرونار چی شد لایک اکاجون ما لایک 11 گرفتیم 12 گرفتیم 20 میسته بول رقم 3 اکویما رقم 3 با 21 آنها اوش هم میگیم اخرا اون میگیم شیرونار اون میگیم رفتیم اکاجون ما رفتیم شیرونار گلا دادی به حواس ما رو خوش دیگر کرد او آنها داونی سکایی که قرموجون کیر دفعه سکای جوی من خود گراناتا ایتیو شکل که بون زبون زیری کلیف نتیا شیری کنن ایتیو شکل که بون زیری کلیف نتیا تاوان که تاوزون تاوان که سخان که از زمانی لغمون حدث میگم رفتیم ایرخمی چور همه دا برگوی همه دا پیشروی بمونیم اکاجون من میبریمش ایرخمی چور میریم ای ناکن بیدیم ای گلا دادی با حواس ما شکل دیگر کرد گلت گلی تیریزه ای ریزه رفتیم اکاجون ما اکای شاهجون 200 روبل اکاجون من میمونه اکای برادرجون 1400 میمونه اکای فخرجون 100 دیگه کرده اکای شاهجون 1000 میمونه رفتیم اکوی ما دارشیم رقمی 4 اکرمو روز مومتی رقمی 4 شیپانگو 3 تا توز اومده یعنی رقمی 5 12 رقمی 6 20 او شام میگیم اکر او میگیم رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 باشه شیرونر 10 بول رقمی 4 باید 200 رو صدر کرد او شام میگیم اکر osh bulsun again. Osh bulsun. Aha. رفتیم اکاجونی من داشت برشی رفتیم همه دا بلوی همه دا پیشروی ناکن بیدون شیپانگو ناکن بیدون میریم قدم میزن اکوی من اوش هم رفتیم 200 روبل اکای شوجون 200 روبل اکاجون من 200 روبل اکاجون صدر کردم بریم 800 روبل اکاجون بیشی زدیم اوش هم میگیم شیرونار اوش هم رقم پان بین شیپانگو قدم میزن اوش بولسون همتون دا شیپانگو بلوی همتون دا پیشروی بریم ناکن بیدیم شیرونار ناکن بیدیم رفتیم یمونیم اکاجون من میبریم رقمی 5 میدیم همتون دا بلوی همتون دا پیشروی هی لالا هو هیلالا هی لالا هو هیلالا تو گفته بودی آخی اکای شو 800 دیگه دور شیرنم اکای بارداجون 1200 اکاجون ما دوری اکای فروجون اوش دیم اکای شخ اکاجون ما 900 دیگه دور شیرکلان بریم دست برشیم رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 اکای فروجون شیرکلان کرش افتامت 20 رقمی 1 20 رقمی 2 یکر بینیم کنی رقمی 2 کلی تو مدکه 20 رقمی 3 30 آنها رقمی 4 میبینیم رقمی 4 31 همین 30 با پیتوخ شکر نکنم بود رقمی 4 با 31 اوش هم میگیم اکرم با همین
سه توپی شکل آنها میریم اکای فرجون پافتور اکجون ما بریم اکجون دار اکم ساختاری تمام اکای فرجون ما بوتون فخری مثلا او بوتا کمی فخری رفتیم اکجون علکیم پانج تادو میزنه شیونا اوشاشن اما دا بربوری اما دا پیش روی رفتیم بریم اکجون علکمی پانج کسی میزنه شیونا اوشاش جون میشوه این نارتون بریم اکجون ما میریم علکمی پانج همتون دا بربوری همتون دا پیش روی همتون دا بربوری همتون دا پیش روی تو گفته بودی و خیز دوستت میدارم و خاطری دیدنی تو چی بیقرارم اوه تو مثل عزیزم با دست خود بگیرم میریم اکای شوخ جون اکای جون من 1200 دوری شیرنر اکای برادر جون 1000 دوری اکای جون من اکای فرو جون در کنس اکای او میشیم اکای شهر جون 800 دوری شیپانا جون و با شما میفخریم بریم رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 12 آن که شیرونر چی گپ شد یک بود ستوی گل بودی رقم 6 اکای او شما میگین 6 با 21 او شما بستیم وارا شده رقم 1 رقم 6 وارا که رقم 1 رقم 6 شیفانگو 21 وارا رقم 1 رقم 6 شیفانگو 21 وارا ما حوزم خودو چی آنها میریم رقم 1 رقم 6 وارا که در مال همه 7 دو اکای پروژون دور آورده میریم آن اکیم رفتیم وارا که در شیفانگو رقم 1 رقمی 6 بله اکای شو رقم بر اکای جون رفتیم اکای شوخ جون اکای شو رقم 6 رقم 4 تا دور آورده اکای فرو جون رقمی 7 2 تا دور آورده اکای باردار جون رقم 3 و رقمی 5 تا دور آورده میریم اکای کادو میزنه 1800 او شاشه شیفانگو برادر قاندی بابوش رقمی دو میریم من پراینا رقمی دو میریم بریم او میگیم شیفانگو او میگیم گل اندازی به حواس ما عاشق دیگه هست گلی ریزه دست امروز میکنی خود اینجا ریزه این نرخ میده این نرخ میده او میگیم شیرونه او میگیم همتون بربوری همتون پیشایی رفتیم درس بوشتن رفتیم درس بوشیم همتون شیرونه بربوری همتون پیشایی ما با شما اخوان میفخریم کیراتون افتادون افراد خودتون بدن نکن رفتیم کسی میزنه شیفانگو اوشک جا میشنوم این نرخ میده شیفانگو میریم اکنون درس بوشیم رقمی 2 کادو میزنه اوشوا ابرگا شیرونه برش میکنیم رفتیم همه دا برگا شیرونه همه دا پیشایی اکای فرمون دا یکوت یفادی ما چیکو میکنیم یفادی ما با چکر برو اکا مشغولی رفتیم رقمی 2 شما کلمه سخن که شیرونه میگه سخن از دهان لغمون شیرین است رفتیم شیفانگو درش بوشیم اکای شو جون 900 رو میمونه که رقم 4 درو وردی اکای برادر اکای جون 400 رو بده میمونه اکای فرق جون او میشیم اکای جون ما میریم همه دا بربوری همه دا پیشروی 1800 رو بود رقمی 2 شیفانگو 21 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 باشه رقمی 1 20 اکجون ما بودیم وارشته رقمی 7 رقمی 2 وارا کده رقم 3 میریم 900 روبلی وارا آنکه جوی جنگ جوی ننگ میگم جوی وارا میریم چی آنکه 900 وارا دا میدروی اکنون ما کنی می نیسیم بریم وارا کده شیفانگو رقمی 2 رقمی 7
رقم 2 و رقم 7 کی میدروه شیپانگو بنویسیم. اکی برادرجان، اکی کیمون، شاهجان، اکی شهجان، اکی برادر رقم 5 دروار. اکی برادرجان رقم 5 اکی دروادی با کی میدروه شیپانگو مرحمت. شیرو نر با کی میدروه. اکی کی شه یگون رقم تا میدروری. اکی شو اکی شه اکی شو یگون رقم تا میدروری. پس بده قبول اکی برادر عزیز بیرون نمیدون رقم 3 4 6 خالیه. اکی شهجان خودت میدروه. اکی شه اکی شه خودت میدروه یک نه. میریم درس شیپانگو. اون میگیم شما اکی شه شیپانگ اکی همه رقم 1 میگه که همه بدروه من میدروم. رقم 2 4 6 خالی مونده. کی میدروه شیپانگو رقم 2 4 6 خالی مونده. مرحمت. رقم 2 4 6 اکی برادرجان راکت چه اکی برادرجان راکت چه بریم. های ندروه میکشیم دمی سکس کدو میزنه شیپانگو اوش شواشه. او میگیم این ناکن بینو شیرو نا کل دیگه تریزه پس امونو دیگه خوش میجور بیزن 2400 رو اوش شوا کدو میزنه. 2400 رو اوش شوا کدو میزنه شیپانگو رفتیم. همه دا بروره شیپانگو همه تیشاری. اکی بارداجون راکت چه اکی بارداجون راکت چه میریم. میریم اکادیم ایرخین 5 شیپانگو میمونه مکدوم میبرینشه ایرخین 5. اکی کی فرجون با یگون رقم دکه با رقم 5 برای اوکاکا. اکی فرجون با یگون رقم دکه با رقم 5 برای 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. اکی بارداجون حضور دو مال اکادیم 500 دیگه دوری. اکی فرجون خاطر رقم 2 تا 7 که با اکی برای خو یگون 12400 شوا 400 برای اوخی اکی کی اکی فروخ اکی فروخ اکی فروخ جواب میتیم اکاجون ما نه بوشاکا نه بوگاکا من وایکنم بکفانوشا. آنها اکی فروخ هم خواب دادرمان اکی فروخ جواب میتیم اکاجون ما هیچ که بایش که نرفت میکفون اکوی کدوم میزن او شوا رفتیم. رقم 5 همه تون گروه همه تون پیشای رقم 5 10 رقم 7 22 رقم 1 باشه شیرونار 11 بردی رقمی 7 با 22 شامگی میریم در درشی. او میگیم اکوی ما او میگیم گلا دا اوتر کردیم کفون سر کردیم گلا دا اوتر کردیم کفون سر کردیم گلا گلی تریزه تمام اکای فرجون او شما تکجون ما نکالی سکت اوخیر دزدی نکالی سکت اوخیر دزدی شیرنار میریم درشی شیپانگو ایرخم 1 هاتون دا برگولی هاتون دا پیش داری گلی تریزه اکای فرجون چیه که جاگانه شیرنار همه خبر که پسیتا یگون دیگه باش نیست که نمیگم اصلا تمام که باگونگی اصلا بکاری زده اون اصلا کار خوب نیست شیطانا بریم ایرخم 1 شیطانا رو تمام میزن اوشک جون خوشوا این نارتون میدیم اخجونی ما میریم همه دا بگوری همه پیشایی شیطانگو زنده و سربلند موشین زنده و سربلند موشین اخجونی ما رفتیم. اکای شهجون دا رقم سخت اخجونی ما اخدر میم اکای شو اخدر که میمونه 700 روبل. اکای بارداجون 300 روبل اکاجما دوری. اکای فاروق جون در رقم سخت 2200 دیگه دوری. اکای شه 700 دیگه دوری. همه در شیپانگو بروری همه در خونان بودی رفتیم. رقم 1 20 رقم 2 باشه شرانه 21 رقم 3 21 رقم 4
20 آنها چیکار میشه رقم 5 همین 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 شیر پناهگاه رقم 7 12 اخجون ما بازمون یک حیوانوارش داریم 21 21 21 21 اخجون ما رقم 2 3 4 ورق داریم تمام اخی فرجون خود اخجون ما یک لحظه باز اخی من ورق گذارم اخی فرجون رقم نکرد دوباره است یا نیست یعنی بگو بریم اخی دساروری ورق 1200 روبل بگیرش ورق در رقم 2 3 4 اخی شو جواب میتیم اخی شو جواب میتیم اخی درمان بریم اخی رقم یک درو وردایم اخی برادر رقم درو وردایم اخی شو مدروری هی برادر رقم 5 درو وردایم اخی شو رقم 6 درو وردایم اخی شو رقم 6 درو وردایم اخی فرجون مدروری اخی برادر بریم رقم 3 کدوم میزنه شیفانگو اوشک جون شوان برای سرولده نکنه مدروری ندروری رقم تمام رقمی 7 مخونه شیفانگو رقمی 7 مکی میگیرم تمام اخی برادر جون رقمی 7 اخجون ایختای او میگیم همه در بروری انا شیفانگو 1200 رو اوشک تمام اخجون من تمام اخی سخن دیگه از زبون لغمان شیرنه کدوم میزنه شیفانگو اوشک ای نارتون بینون شیرنه نارتون بینون کدوم میزنه که ما اوشک جان شوم همه تونه بروری همه تونه پیشروی اولا داد به حواس ما اوشک دیگر کن میریم اکادمی ما درش بود رقمی 3 شیفانگو رقمی 3 میریم کدوم میزنه شیرنه 1200 روبل اوشک جان شوم ای نارتون بینون شیفانگو نارتون بینون بارداره کانده او گناهی که شما کداگه نکنید او گناهی نیست میریم زنده و سربلند باشین اکوی من زنده و سربلند باشین ما با شما میفخریم شیفانگو ما با شما میفخریم رفتیم اکادمی ما درچی بولشی آنا که رفتیم درچی بولشی بریم اکای شخ شیفانجون 500 دیگه دورشی نه اکادمی ما اکای برادر رقمی 2 تا اکای رقم گیرسای اکای برادر جون 3 دیگه اکای رکت میکنیم بریم درشی اکای کیمون شو 500 دیگه اکای خود دورشی نه همه در بروری همه در پیشروی اوش هم میگیم کدوم میزنم رفتیم رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 رقمی 1 22 رقمی 2 باشه شیرونر رقمی 2 12 بردی رقمی 1 اکر آشه میگیم 1 و 22 اوش شاوتا اکای شخ شیفانان ما بوتون میفخریم اکای ما بریم من اکای همه تونه برگوری همه تونه پیشروی او میگیم شیفان شیرونر او میگیم شیفانگو کسی زد در خجون ما اوش شاوتا میگیم همه تونه برگوری شیرونر همه تونه پیشروی ای ناخونی میگیم شیفانگو ناخونی بلا دوامتر کردیم شیرونر کفون سمت داریم رفتیم اکای بوجون باز اکای خورمیشه شیرونر اکای بوجون بیست اکای من هیچ ککت دناباد نیستیم یکم و چرا اکای خطی اکای باز کروچ خیلی اکای جوی من کروچ خیلی اومدگی خوبای خیلی آن خوبای سوزای زندگی اکای کور برو تفیش دید قدیش کن نفس کشی ای نارد بینم بریم دارشی نکن دارشی بولشی بریم اکای ما دارشی بولشی او میگیم اکای جونی ما او میگیم اکای فرجون همون آخر اکای 48 هوای ایان اکای فرجون آخر اکای انا نورو 48 هوای ایان اکای پراینا بریم دارشی تمام اکای جون من حوزی اکای شوجون او اکای علی جون سلام علیکم اکای شوجون اکای جون من اخیر اکای میمونه 300 روبل اکای برادر جون
Акай бародарҷон. Пулпартов такаҷума бод мебинам. Мерим дарси шипалангу. Акай бародарҷон дар акай бародарам садқаи. Акай бародарҷон зашака дуса дига дори шена. Мерим. Акай Фарруҳҷон. Акай Фарруҳҷон ака о ошидем ака 2000 тапартам. Акай Шаҳ анаҳа. Акай Шаҳҷон 1600 дига дори. Акай Бозҷон, акай Алиҷон, салом алейкум. Акаҷон ман ҳозир хол мешашена сабр мекунем. Рақами 2. Рақами 2 21. Рақами 3. Рақами 3 20. Рақами 4. Рақами 4 10. Рақами 5. Рақами 5 20. Рақами 6. Рақами 6 10. Рақами 7. Рақами 7 21. Рақами 1. Рақами 1 22. Акай ма бурбурди рақами 2 ба 22. Акай Фарруҳҷон пафтори акаҷон ма. Ерим ош шава мегим акара. Ош шава мегим. Накун бинум шефонангу накун бинум. Ҳама каса шефонангу кун. Салом акаҷона бора фетача мекунем. Рафтем рақами 2 шефонангу. Рақами 1 ба 22 задагум. 1 зад акаҷон ман 1 зад гуфтисам ку. 1 ба 22 зад ош шава мегим. Накун бинум шефонангу. Ҳама кунда шефонангу бурбури ҳама кунда пеш равӣ. Ав мегим. Рафтем акаҷони ман дарси боши. Гула давомтар кардем, кафон сар кардем акаҷони ман. Навартон бинум шефонангу. Навартон бинум. Гули велосипед мерин. Акай Шоҳҷон, акаҷон ман садуд мемона. Акай Бародарҷон оо мешем акаҷони ман. Акай Фарруҳҷон ракетача акаҷони ман мекунӣ. Ерим акай Шоҳ, акай Шаҳ 2100 мемона. Правильно ака, правильно. Мерим. Рақами 2. Рақами 2 10. Рақами 3. Рақами 3 11. Рақами 4. Рақами 4 10. Рақами 5. Рақами 5 22. Рақами 6. Рақами 6 20. Рақами 7. Рақами 7 тамом акаҷон рақами 7 31 омадай. Ана гап нест акай Алиҷон рақами 1 12. Иними агар ки акай бос набоша акаҷон баъд акай бос хусем мерем. Рақами 7 ба 31 зада ош шава мегим. Рафтем рақами 1 ош шава мегим. Ош бурсун. Ош бурсун акара. О акай Ҳоҷиҷон ассалому алейкум. Де акаҷон ҳоз акаҷон хонестанек мешава. Сабр мекунем акаҷон ҳоз ҷанг ҷои ҷанг дидор шумадеста. Ҷои холишави шумадеста. Акай Ҳоҷиҷон чӣ хол дода акаҷон ма? Саломатият чӣ хел ака кор боро. Ҳама тинч. Берем акаҷони ма дарс бошем. Ҳама да бурбонӣ ҳама да пешагӣ. Оҳо. Акай Бародарҷон мегирем ака ракета кунам карта ракета. Ракета кушер на. Ракета кун акаҷони ма ракета. Берем. Акай Бародарҷон акай Фаррух атака барои шумо разбор дошем акай Бародарҷон. Берем. О акай тоҷибача ао бугу. Тамом шефонангу месем акай ман ҳозир хол мешашем на. Нестем. Бесу акай ки? Акай Бародар. Акай Бародарҷон оо шуда. Тамом. Ан акай шефонангу ҳоз бесен рақами холия. Акай Бародарҷон хуш омадед шена. Дар рақам сака 1000 рамон ака барои бозӣ. Ан акай шефонангу ҳози рақам хол метин. Ан акай ҳоз бесен. Акай бос амҷади. Ой бесен шефонангу як лаза. Акай бос амҷади. Акай бос амҷади. Акай бос нест акай Али гамҷади. Акай бос акай Али. Гоз акай Анварҷон сабр мекунем. Акай бос акай Али гамҷади. Акай Бародар амҷади. Акай Бародар. Акай Алиҷон рақами 3 ра мегири ё ки рақами 5? Акай Алиҷон рақами 3 ра мегири акай ё ки рақами 5? Буг акаҷон ма рақами 3 ра мегири акай ё ки рақами 5? Акай Алиҷон рақами 3. ҳоз бес акай Алиҷон рақами 3 акаҷон ма акай бос нести. Акай бос акай тоҷикбачаҷон сабр мекунем акай оз хонуш авом мегим. Акай Ҳоҷӣ Ғолибҷон. Акай Ҳоҷиҷон оз бесени. Акай Қаҳрамонҷон рақами 5 ахта. Акай Қаҳрамон. Акай Қаҳрамон даро чӣ рад буд?
رقم 5 اکای اختنی تمام. اکای خرموجو رکت هم میکنیم. آن اکی شیپالنگو نوبت همه خودم نوبت کیای اکای بوس اگر که نباشه اکای حجیجون های اکای حجی های بعد اکای کیای اکای انوارجون های انوار شیپالنگ تمام اکاجون ما بسین اکای حجون بس اکای یکمون چرا اکای خطی اگر که نباشه اکار رکت چه میکنیم رکت چه اما در بربور شیرنا همه در پیشتری رفتیم ای رکت کنن یکو میریم سبکتو اکای شوجون صد یک رکت میکنی میریم اکای کیمون علی جون صد اکای جون ما رکت میکنی اکای فاروق جون اکای فاروق جون اکای جون ما 600 دور شیرنا اکای شخ 2000 نمونه تمام میریم اکای قهرموجون صد دیگه که رکت میکنیم میریم همه در بربوریم شیپالنگو بسین روز میشه رقم 1 10 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 اکنون ما بروی جنگ بروی ننگ آنها وارش دهیم مرحمت کنید شیپالنگو 300 روبلی وارم مرحمت کنید نکنید 300 روبلی وارم یک پاس وارده یعنی واره کده اکنون ما رقم 3 و رقم 6 اکای شاجون یک وارده پس فقط تمام یعنی اکای فاروجون رقم 7 درگ گرفته اکای قهرمانجون اکای کیمون علی جون اکای کیمون اکای شو اکای حجی غولی اکای حجی جون رقم 1 گرفته اکای انوار رقم 4 تمام اکاجون ما اکای حجی جون رقم 1 اکاجون ما میشینه وایده اکای انوار جون رقم 4 اکاجون ما میتون تا اکای انوار جون در اکاس اکای انوار رقم 4 اکای قهرموجو رقم 5 میدروری اکای قهرموجو رقم 5 میدروری که قهرموجو رقم 5 میدروری اکای یک اون طرف دگیم اکای علی جون رکت میکنیم اکای قهرموجو رقم 5 میدروری اکا بریم اکاجون ما داشتیم تمام اکاجون ما رقم 5 اکاجون ما درو باردیم اکای قهرمون اکوی ما رکت میکنیم رکت چه میکنیم 1800 اکای قهرموجو رکت میکنیم اکای قهرموجو تمام اکاجون ما اکای علی جون پرود اومده اکای قهرموجو خود اکای رکت میکنیم شیرنا میریم همه خونده بربودیم همه خونده پیشتری او میگه شیرنا او میگه برین اکاجون ما برین آن اکای انوارجو رکت میکنیم میریم در اکوس اکای بریم رقمی شور خانه میزنه اکای ما اوش شواشا بریم درش گوشیم اکای قهرموجو رکت تقسیم اکاجون ما اکای قهرموجو بریم رقم شور او میگیم شیپالنگو او میگیم گل داوتر کردیم کفون سر کردیم گل کریزه میمونیم اکاجون ما میبریم شه رقمی 4 میریم همه خونده بربور همه خونده پیش داریم این نه او میگیم شیپالنگو او میگیم رفتیم اکوی ما درس گوشیم اکای فاروجون در اکام صفحه اکای فاروجون او میشیم اکاجون ما او میشیم اکای حجی غولی جون اکای حجی جون اکاجون ما 600 اکاجون ما پارت افتی اکای حجون چند سون پارت اکای حجون 600 اکاجون ما پارتیون اکای حجی جون 600 پارت اکای 300 دیگه دور شیرنا
300 акай қарамуҷон 300 буд акай як нотака рафтагим акай 400 парт акаҷума мекафоним шад. Тамом акаҷума мерим. Акай Анварҷон дар акам садқа акай пул домада шидна. Акай кимон. Парам пам кабутараки сафедам. Анаҳа. Рафтем. Парт акай қарамуҷон парт акаҷума мекафоним шад. Хита нигаҳ дорем акаҷума хита нигаҳ дорем. Акай Фарҷон овуштем акай ҳуҷун 300 дори акай Анварҷон овуштем акай қарамуҷон папя мекафоним шад шеру нар. Акаҷони ма керотун автомат акай ма хоётун граната. Анакай ҳозир холӣ мешад шефалангу баъд рақамтон метим меҷангем. Акай қарамуҷон ракета накаҷони ма 7 қати ки мера гуфтай. Акара ҷавоб шад тин 7 қати гуфтай ки мера. Мо бо ту мефахрем бугу шефаланг мо бо ту мефахрем. 7 қати ки мера шеру нар. Рафтем. Вегиш акай 1800 шефаланг акай шаҳҷон вегиш 1800. Вегиш акаҷома 1800. Акай қарамуҷон куҷо шуди акай қарамон шефаланҷон. Эй акаҷони ма як тела ака мезанем акаҷони ма. Акай қарамон хud акай пас яка. Акай қарамуҷон хud акай пас яка ман нафаҳмидам ака. Ман писар дадам ҳисоб. Чӣ бошад ман писар дадам ҳисоб? Акои ма рақами 5 ки мегира? Акай қарамуҷон дер кадише на рақами 5 дар ягон каза метем. Рақами 5 ки мегирем ним ҳозир шефаланго. 3 секунд. Хай тезиш кун ака. Акай қарамуҷон тезиш кун хушер на. Тезиш кун акаҷони ма. О акаҷони ма аҷа нависан акай парто акаҷони ма. Мерим. Акаҷони ма ба саломати шумо. Ҷонум лай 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 дилум кабобай. Ҷонум лай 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 дилум кабобай. Ду чашмони хумор пур шаробай. Оз бесо акай оҷон 3 секунд гуфта мепартон. Акай бесен акай вай кадай. Акай қарамуҷон 1 минути дига акай месим акай нафарто акай мекафоним шад. 1 минут дига. О акай Роналдо ман наём акай биё акай Роналдоҷон биё. О акай Бедилҷон шефаланҷон чӯ кади? Мерем акай қарамуҷон шефаланҷон пули дака наомад. Пули дакаҷома дер карди шер на. Дер карди акай ки даметем. Акай ҳоҷӣ даметем. Акай қарамуҷон чико кунем охир акай қарамон бес гузекта акай 3 минут шер на. О акай чем ҷад акай нависана будро парто акаҷони ма. Амардан хим ханда мешо охи. Ва акай қарамуҷон рақам дакаҷони ма пас акай баъд акай вай рақам дакам метум шер на. Мерем. Акай ки акай ҳоҷӣ рақами 5 акай ихтай. Акай ҳоҷон рақами 5 акай ихтай оштем. Тамом мерем. Акай қарамуҷон худ акай ҳозир аз да ягон рақам надор акай пулта парт акай бози прасоида давом метем. Рафтем. Рақами 4. Рақами 4 20. Рақами 5. Рақами 5 20. Рақами 6. Рақами 6 20. Рақами 7. Рақами 7 11. Рақами 1 21. оз акаҷони ма рақамо хонем шад. Рақами 2 20. Рақами 3 боша шерона. Рақами 3 кери шумо омадаед. Анаки шефаланго бор бурди рақами 1 акаро шумо мегим 1 ба 21. аво бугу акаҷони ма 1 ба 21 аво бугу. Мерем дарши ошам мегим. Анаки шефаланго тамом акай Фарҷон тамом. Тамом акай Алиҷон анаки бестем. Навбати ки буд акай Анварҷон амҷади акай Анварҷон. Акай Шоҳҷон пафтори акай Шоҳ пафтори акаҷони ма. Бесен ҳозир ҳама дар рақам метун. Акай Шоҳҷон пафтори. Тамом бестем. Тамом акай ҳоҷон рақами 1 акаҷони ма ихта ширна бестем. Акай Шоҳҷон амҷади. Акай Шоҳ пафтори акай Шоҳ. Мерем дарс бош акай ма. Акай Роналдо амҷади. Акай Қарамуҷон.
باز اکای رونالدو جون 1 میلیون. من کارت رو بکشم. اکای قهرمان جون رقم 5 اکای اخته شیرنا 300 اومده. اکای رقم طرف بگیم 200 اکای کوتا میشه. بریم. هول بیست اکای قهرمان جون رقم 5 اکای اخته. رفتیم. رقمی 2 حالا میزن اون شوان. اون میگیم هول اکای من هم در رقم میتونم. همه در رقم میتونم شیرین کنم. صبر میکنیم هم در رقم میتونم. ای نه رو کمبینو بریم. امونی مکاجون من میبریم میشه رقمی 2 میریم. همه تون بگور همه تون پیشایی. اکای رونالدو جون شو دور اکای رونالدو. باز اکای من دیدم این بیست اکای من همش رو شروع میکنم. آن اکای میگیریم یک تا صفحه نویس. یک تا صفحه نویس میکنیم شیرنا. میریم. اکای فاروق جون رقمی 2 7 اکای اخته اوشدیم. میریم دارشی بولشی. اکای قهرمان رقم 5 اکای اخته 100 دیگه کدوری. میریم دارشی. اکای حجی غولی جون رقمی 1 اکای اخته باز جوز اکای جون اکای حجی رقم 1 اکای اخته 1700 دیگه دور شیرنا. میریم دارشی. اکای الیک شیرنا. اکای الیک جون رقمی 3 اکای جون اخته اکای الیک جون رقم 3 اکای جون اخته با 600 دیگه پاپ اکای 700 میمونه که توریم 700 دوری. آنک میریم دارشی. اکای کی من امجدی اکای بدیل جون امجدی اکای رونالدو اکای بدیل جون امجدی اکای انور جون امجدی اکای انور جون امجدی او زکا جون یک لحظه اکای انور جون امجدی اکای انور جون اکای بدیل اکای رونالدو اکای انور جون امجدی اکای انور جون نیسته یکا اکای بدیل امجدی نیستی. اکای رونالدو رقم 4 6 اکای کدومشو میگیری؟ اکای رونالدو جون اکای انور امجدی اکای انور شیپالان اکای رونالدو رقم 4 6 کدومشو میگیری؟ 6 اکای رونالدو جون راکت میکنیم اکای جون ما آن اکای شیپالانگو اکای انور جون امجدی رقم 4 دکی گیرم. اکای منصور رقم 4 اخته میریم اکای جون ما دالشی. اکای منصور جون 100 اکای جون ما راکت میکنیم. همه در بربوره همه در پیشروی رفتیم. اکای انور جون 20 اکای جون ما خول میشه شیر نه اکای هم فراد کدوم اکای جواب ندادی. اکای انور جون فراد دور اکای جون ما میرسیم رقم 2 21 20 اکای انور جون یعنی یکمش رفتی رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 20 آنکه شیرونه برو رقم 2 اکای باشم میگیم 2 بعد 21 آشام میگیم آنکه میریم داشتی شیرخانه روش مو رفت کدام میریم و بوستون میبرم اکای انور جون دکجو میگرده اکای جون نه دکجو میگرده شیرخانه آنها اکای انور جون لایک زدگی اکای انور جون سوشن لایک زدگی نمیشه. تمام اکای رونالدو جون بود اکای من میبینیم تو شیرنا و اکای من میبینیم شه اکای منصور جون رفت میکنه اکای جون ما یعنی رقمی فلان بهنادون رقمی سن کشیم اکای ما همه در بربوره همه در پیشایی رفتیم. تمام اکای جون من اکای انور جون هو زکا نداره 20 اکای خول میشه شیرنا اکای انور جون صبر کن اکای جون هو زکا خول میشه صبر اکای جون 20 توزی من اکای خفروز کردم که اکای جواب ندادیم. آنها میریم دارشی رفتیم. اکای فاروق جون در رقم صدقه اکای 400 میمونه. اکای قهرمان جون اوش نیم اکای جون اکای حجی جون در رقم صدقه 1600 میمونه. اکای الیک جون شیپالان جون در رقم صدقه
600 دیگه دور شیرنا اکه رونالدو جون اکه رونالدو شیپانا جون 800 دیگه دوری اکه منصور جون شیرنا 100 دیگه دوری آن که شیپانا ما با شما میفخریم همتون در برگوری همتون در پیشروی رفتیم شیپانا رقم 3 شیرنا 21 رقم 4 رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 رقم 7 اکه منصور جون یک کنتا رفتیم اکجون ما اکه منصور جون یک کنتا رفتیم اکجون ما رقم 3 همجا که اونجا هم دو منطقه کفوندیم شهر رقم 7 11 اومده رقم 1 20 اومده رقم 2 22 اکجون ما رقم 2 جون برام دوره رقم 2 با 22 اوش هم میگیم اکرم ای اوش بولسیم اکه فرام جون اوش بولس اکه قهرمان پفتوری اکه قهرمان جون پفتوری اکه قهرمان اکه قهرمان جون سخن از زمین دوم نگشیم نه همین پفتوری اکجون ما یک اگرم او زکه امازون بیست اکجون گوشویدون شما با اکجون گوشویدون شما اکه قهرمان جون رقم 5 پفتوری او بیست اکه امازون خود شما اکه امازون بیست اکجون گفتم تفو اکه او مثلا نفر بود بگم اکه قهرمان جون پفتوری اکه قهرمان شیپانا جون پفتوری الان اگر که اکه قهرمان جواب نکرد رقم 5 اکه اشتای رقم 5 اکجون ما اشتای که انوار این نرد بینون تمام میریم اکه انوار جون راکت اکنکجون ما حوز خود میشه اکه انوار جون راکت اکنکجون ما رقم 5 اکه اشتای میریم همه دا برگور شیرونه همه دا او بودی مفهومیم رفتیم اکه فرم جون 800 میمونه اکه انوار جون رقم 5 اشتای کجون ما راکت اکه میریم اکه حوجی جون 1500 میمونه در رقم سخی اکه علی جون 500 میمونه بشته گوشویدون شوه اکه رونالدو جون 700 میمونه اکه منصور جون اوش دیم اکه انوار جون شیرنا راکت اکنکجون ما رقمی 5 اکه اخته راکت چه میکنیم رفتیم ما گوزه بردان میگیریم رقم 3 23 میگویم رقم 3 21 اومده رقم 4 21 رقم 5 20 رقم 6 12 رقم 7 11 رقم 1 20 رقم 2 اکه فرام جون ما چی بگم اکه جون ما چی بگم شیر نه اکه فرام جون رقم 2 با سی اوش چمکه دست دو ماده اکه انوار جون پولا میپرتیم اکه انوار جون راکت هم میکنیم تمام اکه انوار جون رقم 5 اکه اکه پول پرت کنیم ما یک مطالعه میگیم اکه انوار جون شیر فلان میریم اما میگیم شیر فلان رو همه تون دارم روی همه تون پیشه این نرکن بینیم اما میگیم اوشتک جون شوار شیر فلان اوشتک جون شوار خب گرم نیست اکه گرم نیست شیر فلان رو گرم نیست همه در برگوی شیر همه در پیشه رفتیم اکه انوار جواب ناده صحیحه بینیم من میگم که رقم دسته که شیر فلان رو هم خالی بوزی میشده بریم اکه شیر فلان رو رقمی کنی که جدا باردار از رقم 5 خورده کی میگیرم رقم 5 خورده بیرون مردم مرحمت تمام رقم 4 خورده شیرونه بله او ایسان بختوش اومد نخریستم شیپانگو رقم 4 کی میگیرم میریم اکه فروجون 1200 نمونه اکه حجی جون رقمی 5 اکه حجون رقم 1 دکجون 1400 میمونه کجون اکه علی جون 400 میمونه رقم 5 کی دگیریم اکه علی شروع اکه علی جون رقم 5 میگیری اکه علی جون 400 میمونه اکه رونالدو جون انا 600 میمونه کجون اکه منصور جون راکت میکنیم یعنی رقم 5 اکه علی شروع پر تا کلمه پارت اکه بکفو نمیشه علی اکه علی جون رقم 4 اکه علی جون رقم 4 اکه جون اکه علی جون رقم 4
رکتا چک نکجونیم میریم اکه منصور جون رقم 5 رکتا اکجونیم رکتا پلوتون هم پارت میکفونیم اکه علیشه رقم منصور جون رکتا کنی نکویم میریم دالش اکجونیم دالش بولش او میگیم یک لازم میسیم اکویم پلوشون پارت یعنی دالکو سنخایی اکه منصور جون فهمیدیم اکه منصور جون گفتم که اکه رقم 5 اختشیر نه رقم 4 اکه علیشه رای رکتا کنی اکه منصور جون میریم دالش شی پاننگو اکه انور جون یک کنتاکا رفته گفتم که 400 دلار اکه جون من خود زکات دنابت اکه یکم خوری شاکت داخل میگیرم اوز 20 اکه اکه علیشه جون رفته تکن اکه جون من اکه انور جون که ما که دیر کلیشه نه کجا دکه میگردی چه فلان بریم اکه علیشه جون 200 دلار شیر نه اکه علیشه جون 200 دلار اکه جون من رقمی 4 اخته رقم 5 رقم 4 میریم رقم 3 اکه انور جون 20 اکه روز رقم میتونم رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 1 21 رقم 2 21 اکا ما باراش ده رقم 5 بریم مرحمت 300 روبلی برای سوی رقمو جوی ننگ نگه جوی جنگ جنگه خانی کی میگیره شیرونه مرحمت جوی جنگ جنگه جوی ننگ ننگه 72 جورج درومد بریم اکای فرق جون رقم 7 درشه درو برده خانی سوی رقمو اکای علیشه میدروری وارده اکای علیشه جون وارده میدروری اکای علیشه جون وارده میدروری اکای علی جون رقم 3 درو برده وارا کده شیفانگو وارا کده رقمی 4 رقمی 6 بریم اکای خود جون رقم 1 درو برده اکای علی جون رقم 3 درو برده اکای علی شیر رقم 5 میدرو رکا جون ما اکای خود جون رقم 1 درو برده اکای علی شیر شیفانگ رقم 5 اکای وارا میدرو 300 روبل جواب تکا جون ما بریم اکا جون ما این وارا شیرونه پاس میشن اکا وارا پاس بنویسین در 4 توخی راست میگی 25 اکای منصور جون راست میگی اکای شجون راست میگی اکای شجون نر دیمه اکای منصور رقم 5 اکای وارا میدروری اکای منصور جون رقم 5 وارا میدروری گام نیست اکای شجون ما بوتمه فهمیم اکا کیر دفتمات اکا روز کیر دفتم ماینه سرش دیگه میگی اکای کی منصور جون نمیدروری چه پانگو رقم 5 خودمون مرحمت یاگون کس بدون نمیدون بگیرش مرحمت رقم 5 وارا خدای اکای انور جون روز اکای خود اکای انور روز اکای خود رقم نداره بس اکای رقم کل میشه که میتونم گفتم تکو اکا جون فهمون تکو میریم اکای انور جون روز بس اکای پوتا رو نکا دور اکای روز بس صبر کن اکا جون صبر کن شیلا اکای کی گیریسته اکای حجون روز یکم نویسته گیریسته رقم 5 بریم همه دا بروری 1800 رو شوا اکای منصوره اکای منصور بریم اکای انور جون افیر تکاجما پیش میشین شده افیر تکا پیش میکنه افیر دفعی باید افیر تکاجما پیش میکنه 1800 رو شوا تمام اکاجما تمام بریم اکای فرق جون 600 رو دیگه دور شنار اکای علی جون در رکه صدقه اکای علی جون 100 دیگه که رکتا بیست اکای علی جون اکای علی جون شنار 100 دوری شنار 100 دوری او اکای ابو جون سلام علیکم نه اکای ما حوز نیستند که میشوند اکای حاجی جون رقم 1 5 اکای ما گرفتی در رقم صدقه 1400 که باشه 800 دیگه دوری همه دا بربوری همه دا پیشروی شیرونه کلم میزنن اشتک جون شوا رفتیم رقم 5 رقم 5 شیرپانگو 21 رقم 6 رقم 6 12 رقم 7 رقم 7 21 آنا ها چی که میشه بوی وارا رقم 1 20 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 10 آنا ها رقم 4 رقم 4
да акаҷонима буруи ҳара ҷанга буруи ҳара нанга буруи ҳара вара марҳамат кунед накоима вара 900 рубли зеги шумо 5400 марҳамат рақами 5 рақами 7 вара када кани шефаноро ки медурояд менависем ака боҷон чӣ ҳол дора акаҷонима саломатӣ хубай вара када якоима рақами 5 рақами 7 соҳибои рақаму ҷавоб метиҳем акай фарух рақами душа дуровардай акай ҳоҷиҷон акай аликҷон акай ки алишерҷон анаки ҷавоб метиҳем акай роналдоҷон 900 акай роналдо 900 вара акай 900 вара ҷавоб метиҳем соҳибои рақаму ҷавоб метиҳем кани бинависем шерпаланго кани бинависем шерпаланго менависем як дурор гуфта акай ҳоҷиҷон яка дуровардем рақами 346 мон холӣ мондааст акои ма рақами 346 ки мегирад акай аббосҷон амҷади акай роналдоҷон мегирӣ ё ки не акай аббос амҷади акай анварҷон 900 варада мегирӣ акаҷонима акай аликҷон ҷавоб надодастӣ акай аликҷон дестин акай алишер 4 вара гуфтай акай алишерҷон рақами 4 дуровардай тамом акай аликҷон ҷавоб надодастӣ акай анвар рақами 3 акаҷонима ахтай 400 дори акай 500 дига парт акай анварҷон рақами 6 мон холӣ монд шефанаго рақами 6 мон холӣ монд анаки мерем далши ҳадо мезана 4000 гузарда об шавад рақами 6 ки мегирад ҳамада бурбурӣ ҳамада пешравӣ акай аббосҷон амҷади акай аббос шефалан берем далчи боши рақами 6 ки мегирад ҳеҷ кана мегирад акай анварҷон ракета мекунем акай анварҷон ракетача мекунем берем далчи рақами фалон рақами 6 мон холӣ монда шефанаго рақами 6 мон холӣ марҳамат кунем берем шерона ҳамада бурбурӣ ҳамада пешравӣ ав мегем акай амалоне акаҷонима ҳадо мезанад 4000 ошава рақами 6 мон холидай рақами 6 мон шефанаго холияй марҳамат кунед акаҷонима ҳаматунда бурбурӣ ҳаматунда пешравӣ рақами 7 мерем агани шерона рақами 6 холӣ монда рақами 7 мерем ҳадо мезанад 4000 ошава бирен акоима ягонсими бирен шефанаго акоима ягонсими бирен шеронар билад ма 6 дақиқа шуноку ё банавҷиди шумо банамегем ки 6 холияй ма як сар вайрона ва ин сари автомат парвондагим ки мазам нест шефанаго рақами 6 ки мегирам ҳеҷ кана нест ҳайф кона уша мерем даст ҳамада бурбурӣ ҳамада пешравӣ рафтем акаҷонима мебурем ай рақами 7 6 пропуска мекунем акай собиҷон рақами 6 вараи 900 акай холия мегириша бигир акай бугон ҳоз мекашимша акай соби вараи 900 ҳо не шабуг ака тамом берем дарсим ҳамада бурбури шефанаго 1 2 3 ана ҷода мемонем акаҷонима бирен ягонсими анаки рафтем акай фарҳоҷон дар рақам сатра акаҷонима рақами 2 та дуроварда акаҷонима ошидем акай ҳоҷиҷон рақами 1 акаҷонима дуроварди 100 акаҷонима ракета мекунӣ рафтем далчи акай анварҷон акаҷонима акай кимон алишерҷон рақами 4 акаҷонима дуроварди дар рақам сатра акай алишерҷон 200 дошти акаҷонимас 700 пафт акаҷонима мешем акай анварҷон шерна рақами 3 акаҷонима дуроварди акай мешем анаки ҳаматонда бурбури шерна ҳаматонда пешравӣ ав мегем 4000 ошава хадо мезанад як лисинҷил бабари рӯи ту рақами 7 шепанаго хотхина да рақами 1 20 рақами 2 21 рақами 3
20 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 11 ana şiirine bu varaş da رقم iniyoruz da icabı da رقم 3 میریم مرحمت اکادمی وارا وارش da şiirxanago vara şiiruna 2300 rubli 2300 rubli vara kime duruyor ana ki şiiruna joy jang nan 2300 rubli vara مرحمت vara kada ekoma رقم 2 رقم 4 کانی اکای توجون جواب میتیم اکای اوز اکای فرجون ندروی اکادیما چوانی اکای انوار جون میدروی اکای انوار اکای حجی میدونی شما اکای انوار اکای حجی اکای انوار اکای حجی شما میدروین اکای منصور جواب میتیم شیپاناگو جواب میتیم نگفتای اکای انوار میدروی یا که نه اکای انوار جون میدروی یا که نه اکای حجون هزار آمد کلام اکا رحمت اکا بزرگی کیر دفتمت تمام ندروی بستو آن اکای الشیر روزی اکا تقسیم کنیم اکای الشیر جون روزی اکا تقسیم کنیم گاب نیست اکای حجون هزار آمد کلام اکا اکای الشیر روزی اکا تقسیم کنیم برین دار شیپاناگو تمام تقسیم کن اکای انوار جون رقم یک همه گیری اکا جون ما اکای انوار جون رقم یک همه گیری ای دارکو ساخته بریم من اکای درسی بوزی را دوام میتیم درسی بوشی اکای رشید جون شیپانا جون اکای ابو جون وارش دکادی ما کجودا میگردی ای اکای ابو جون ای او دکادی ما خونش یکم اکای شیپانا گو نوبت اکای ابو ساید اکای رشید فر اکای ابو اکای رشید فر اکای ابو جون کجودا میگردی میدروی اکای ما بیدای یا نظر میکنی بمیریم اکای رشید جون اکای ابو ساید وقتی اکای ما شنا اکای ابو ای نرو بمیریم رقم 3 زنده باشن کدیما تمام اکای فالگون بنایسن کدیما بنایسن اکای راکت چه میکنیم میریم آنا کرافتیم اکای کی فالجون بیو اکای یکی مازور تاکا راکت کنیم مخت اکای غمت دام بادام اکای پر فالتا یکی نیم مازور تاکا راکت کنیم میریم چوری مازور شیپاناگو این میکنیم خای 2000 یک جهان تشکر 2100 روبل دکنیم سین 2100 روبل گام نیست زنده باشه میرین اکای انوار جون امجدی اکای انوار جون میرین اکای منصور جون در رقم صدقه کجوما اخدت میمونه 500 روبل دکجوما اکای رونالدو جون 500 میمونه اکای انوار جون رقم یک کجوما اخته اکای پل پارتو کجوما پل پارتو دنگ یک دنگ سکین میرین اکای علیشه جون اکای علی جون رقم 3 کجوما اخته اوشدیم اکای حجی جون نستا اکای حجی جون میرین اکای علیشه جون اکای علیشه جون آن که 2100 اکای خواهد داخل بست اکای 2200 اکای اخده 2100 میمونه آن که اکای فاروق یکم اینی باید نشون دادگی بود خواهی اخده باید نشون دادگی برین اکای کی اکای فاروق 2000 اکای که راکت کنم اکای 100 دیگر میمونه پرایمینا تمام اکای اماجون راکت کن او اکای رشید جون سلام علیکم اکای رشید جون سلام علیکم بریم اکای کیمون املا انا میریم اکای انوار جون رقم یک اکاجوم اخته راکت چه میگی بوزیر میبریم تمام اکاجوم ما تموم شناخت تموم اکای ابو جون 20 اکاجوم یک موج داد اکای ختی اوز اکای ابو جون صبر اکاجوم ما صبر اکای انوار جون راکت میکنه اکای ابو جون یک موج داد اکای ختی رقم 3 10 رقم 4 20 اکای رشید جون بعد اکای ابو جون ختی اکای رقم 5 22 در رقم ساخته تمام اکای انوار جون رقم 6 22 بازی درختی سکادیم ما رقم 7 10 اکای علی جون هزار رحمت کام اکای کیر دفتمت اکای خود گرانت اکای ابوز رقم 3 اکای رقم 1 20 رقم 2
21 шепананго бозимо вараши рақами 6 мерим марҳамат кунед ака Анвар амҷад ака Алиҷон 1000 рамак там ака барои бозӣ ака Рушидиҷон 20 ака холиш десай мерим ан ака вара шудай вара када якума рақами 5 рақами 6 соиго рақамо мегӯем ки вара медуроям ан ака мегӯем ака Алишерҷон дуромад ака Анварҷон вара да медурори ака Аббосҷон рақами 4 рақами 3 ака бигирам 300 ака Теҷакиҷон 300 мерим ака Фаррухҷон рақами 70 ака дуроварди мерим тамом акаҷон ма рақами 3 ака айхта акаҷон ма 5 ака айхта даформи ака Анварҷон медурори ҳоз акаҷон ака Теҷакиҷон сабр акаҷон ма ака Алишерҷон рақами 4 гирифтай ака Аббос рақами 3 гирифтай ҳоз ака Анвара пурсем ака Анварҷон чӣ хол дори акаҷон ма бугу ака Анварҷон рақами така вара да медурори тамом ака Анварам дуромада шепананго ҳама пур шуда ака Анварҷон рақами 1 ҳаматон да шепананго бурбури ҳаматон да пешравӣ ан ака мерем шепананго далши боши каду мезанам ошаки ҷонтон шава ҳаматон да бурбури ҳаматон да пешравӣ натон гилу шепананго гилат гили тиреза реза касе амондоз мекунад ака Теҷакиҷон чӣ хол дори ака Теҷаки ҳамашо хуба ака кор бурако ҳама на мерим ҳама тонда шепананго бурбури ҳаматон да пешравӣ мерим ака Теҷаки бемер шудаги да ака Теҷакиҷон рафтем акаҷон ма рақами 6 каду мезанам шепананго ош шава мегӯем мерим даст бошем рафтем ин акаҷон ма номро ака да комментариям ака закрепитай кун да комментариям закрепитай кун ин ака мерем акаҷони ма даст бош каду мезанам ош шава номро ака ина мияй ҳаматон да бурбури ҳаматон да пешравӣ дар комментария несте ака ёбанажиз закрепит накардам чӣ ин ака ма закрепит кардам мерем акаҷони ма мерем рақами 6 каду мезанам ош шава ана ҳа нав пайдо шуд ака рақами 6 ҳаматон да бурбури шерона ҳаматон да пешравӣ гили тиреза бесени бале рақами 6 мерем широна рақами 6 ҳаматон да шепананго бурбури ҳама ака Теҷакиҷон мегӯм бемер шудаги акаҷон ма ҳоз ака Теҷаки 20 акаҷон ма ҳоз ака хол меша мерем акаҷони ма плотона ракетача мекунем плакотуна ракетача мекунем акаҷони ма плакотуна ракетача даракосатха анака рафтем дарши бош акай Фаррухҷон яким азор така пафзон ош дем акай Анварҷон акай Алишерҷон рақами 4 акаҷон ма дуроварди шепананҷон 800 рубли дига дори не 1800 дига дори ширна мерем дарши акай Аббосҷон ракетача мекунем акай Аббосҷон пули домада акаҷони ма оо мешем акай Анварҷон дар акай Анвар садқа акай 100 дигар мемонад ака шепананго ҳаматон да бурбур омадаг акаҷони ма мекафонем ҳама да бурбури ҳама да пешравӣ аввал мегӯем рақами 6 20 рақами 7 21 рақами 1 20 рақами 2 22 рақами 3 12 рақами 4 21 рақами 5 гоша шерона рақами 5 20 бурбури рақами 2 акаро оша мегӯем 2 ба 20 ака Анварҷон рақами 3 да мешини ака рақами 3 да мешини ака Анварҷон ош шава мегӯем рақами 2 ра ош шава мегӯем аввал мегӯем ош булсун рақами 2 ба 22 ака Аббосҷон рақами 2 да мешини шина не ака Теҷакиҷон ҳоз акаҷон бесукани ҳоз сабр кункани روی کار مثلا نرفته نه بریم آنکه اگه ابوجون رقم 3 رقم میشینه کانادا بریم شیفانو رقم 3 اگر او شاملی اگر تجکی جون 20 رقم خالص اگر روشی دو همجدی اگر روشی دو شیر نرم جدی
کنی رفتیم رقم 3 همتون شیپالانگو بگوره همتون پیشروی اکای روشی زوجون همجا شیپالان رفتیم باز بس اکای روشی زوجون کن اکای ابوجون چی میگن کنی رفتیم اکای فروجون در رقم صفحه اکای فروجون برین درش بولشی اکای فروجون 1600 دیگه دور شیرنال اکای علیشه جون 1700 اکاجوما دور شیرنال اکای کیمون اکای ابوجون میگیری یا که نه اکای ابوس اکای رونالدو جون 400 دور اکاجوما اکای منصور جون 400 دور اکاجوما اکای انور جون اوشدین اکای ابوس جواب ندادس اکای روشیدوف اکای روشیدو جون رقم 3 اکاجوما اختار اکای تکن اکای روشیدو رقم 3 اکاجوما اختار اکای تجکه به سکن نباید اختار نکن بریم دارچی همتون دا بگوی همتون دا پیشروی اکای روشیدو جون رقم تکن اکای ما بوزیرا بردان میگیریم رفتیم رقم 3 رقم 3 10 اومده رقم 4 رقم 4 20 اومده رقم 5 رقم 5 11 اومده رقم 6 رقم 6 20 اومده رقم 7 باز اکاجوما میتونم تشکیل ثابت کنم رقم 7 20 اومده باز اکاجوما توغش بکنیم رقم 1 20 اومده رقم 2 باشه شیرینال رقم 2 11 اومده ای آن نرو دینم بالا از این برده اکای انور جون ما اکای انور جون او بگو اکاجوما چو بگو برده رقم 1 برده رقم 1 آشانه یه مکرم نرو دینم اکای انور جون اکای روشیدو جون رکت چه میکنیم اکای روشیدو جون رکت چه رفتیم اکاجوما داشت باشیم او میگیم همه خدا بگوره همه خدا پیشوی جلوت گری تیریزن اصلا اونو نور میکنن شما نخواست بگوره بریزن اکای تجکه جون همجا دی بریم اکای تجکه یک گرباز بگاه کار کنیم جلوت گلیس هموسا نیلیس گلیس هموسا بوسا نکنی نپوسا اکای روشیدو کجوشید شیرنا من میگم بخل بوزی من نشود شیپانالو کیف تو نفره من اکا میتونم میگم موز میپرده اینا چندم آدم همه روز فری بندورم بعد چی من خوبه نکنم من چی جدت شو نکنم اخی اکای تجکی رقم 3 اکای اختار رکت تکنکا اکای تجکی رقم 3 اختار بریم اکای فروجون 1400 دوری ای بیستو اکای تجکی جون بیستو اکای تجکی جون بیستو اکاجون ما اکای پول شپارت افته اکای تجکی جون صبر اکاجون ما صبر بریم اکای فروجون اکای فروجون بومون نمی جنگ اکای تجکی او زکات دو تا رقم میتن اکای فاروق جون در رقم صفحه 1200 نمونه اکای علیشه جون 1600 نمونه اکای کیمون روشیدوف اکای روشیدو جون رقم 3 اکاجوما اختای 300 دیگه دور شیرنا بریم اکای رونالدو جون 300 دوری اکای منصور جون 300 دوری اکای انور جون 500 دوری او میگیم اکای تجکی هم جدی اکای تجکی تمام اکاجوما گاب نیست بریم رقم 2 اکای تجکی جون اکای روشید و اکاجوما اومده شیرنا باز اکای صبر میکنیم اکای دو تا رقم اکا میتون تا رقم 7 2 اکای فاروق میتون تا اکاجوما صبر اکاجوما میره رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 رقم 1 باشه شیرنا 11 اکاجوما برود رقم 7 اکا رو میگیم 7 22 اکای کیمون اکای تجکی جون رقم 7 درام میگیره اکای تجکی جون رقم 7 درام میگیری السلام علیکم اکای اسروربک سوزی خوب نکردیم هم اکای تجکی جون 7 بوده اکاجوما اختشی نه خود اکاجوما اومدگی خود اکای کی کازم سوکتو میتونه اکای رکت آگه تمام میریم او شام میگیم اکای اسروربک جون چی داریم تمام اکا او اکای تجکی جون تو دوم داریم ازبک برمی ازبک چه اکای یا
Aka moy uzbekski kag moy amerikanski aka ya uzbekski aka nikanimayu. Aka asurde yes veti aka Tajikistanda aka ker dastanat aka koyd granata merin. Ki bomba durmadi mejangi. Au megin. Aka asurde خوش خلافسوس aka dinma. خوش خلافسوس. Anak merin. Akoy ma yavon kaz uzbekiram medona akara bugun ki mo zaboni anglisi khati sarkor nadorim. Berem akajoni ma darchi. Au megim shepanago au megim. Agar Farujon 1800 meshaka raketat kadam raft. Raftin. Ana khit khad mizanim. Akay kijon TJK dar akay TJK sadqa raqami 72 akajoma ikhtay akajoma 1000 memuna. Raftim akay Alisherjon dar akam sadqa 1500 memuna. Akay Rushijon 200 memuna. Akay ana Ronaldojon 200 memuna. Akay Mansurjon 200 memuna. Akay Anvarjon 400 memuna. Persik akay Rajab ujon persik anaha raqam 1 21 dina ya jodromadım ahmaq prinsesa naysa ki persik ma mekhri ahmaq abi raqami 2 20 raqami 3 21 raqami 4 dapesh bezamon nagu khalid raqami 4 shepanago seta pistacha seta mochakar omada yana raqami 5 da vidia aka raqami 6 22 raqami 7 raqami 7 da فهمیدم اکا فهمیدم انا که فهمیدم چی معنی داشتم رقم 4 بعد 3 تا مشخص زده او انا ها انا چیز پرنسس اکا فهمیدم کسی که فهمیدم انا چون اوش هم میگم رقم 4 رقم 4 اوش بولسون اکا رقم 4 اوش بولسون اکا اشجون اوش آتا شینا بریم اکا ما درس بولشیم انا ها یا بانجیز این پرنسس رنگ من دخنش وایروش در رفت کن ayvan dahan vayronsa ayvan diğer cür vayronsa ekon verin akajuni ma hamada bulduğum hamada utan teşari ne yapayım benim akajuni ma böyle tireza kasay monoz bekine hoş görüyoruz biz ayrakan ham verin akay rajab çok doğru akajuni akay rajab hamın iki peşine takaçı bu akay rajab hamın iki peşine takaçı bu şeyna iki peşine buna vayron kanay باور کن میریم اکای تجکی جون در رقم صدقه کجوما 800 میمونه اکای علیشه جون 2000 او میمونه کجوما اکای روشی جون 100 میمونه رقم 3 اکای رونالدو جون 100 میمونه در رقم صدقه اکای منصور جون 100 میمونه در رقم صدقه اکای انور جون 300 میمونه رفتیم در رقمی چی پرنسس نفهمیدم چیزا میگم رقمی 5 همون خوندگی خطا که خوند نایسگی خطا خوندم رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 2 20 اکر رجب میگی نیک پیشنهاد کلمه چی بود رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 20 اکجون ما واره بنوموسی بریم رقمی 6 مرحمت کنید شیفانگو 200 روبلی واره رقمی 3 4 5 واره کدای 200 روبلی واره بنوموسی رفتیم واره کدای شیفانگو رقمی 3 رقمی 4 رقمی 5 همین نومو دکا پیشنهاد چخالی بود همین بود دکا نومو بریم اکای رونالدو راکتچا اکای رونالدو رقمی 6 کلمه اختاین کنی اکای تجکی جون تمام اکجوما اکای تجکی جون اکای انور جون واره داستین اکای تجکی اکای انور جواب میتیم اکای تجکی رقمی 72 واره داسته اکجوما اکای تجکی جون واره داستی شیپالانگ اکای تجکی ما بوتون افخر نیستیم اکجوما اکای انور جون واره داستی اکجوما ما جواب میتیم شیپالانگو آنا ها مخش با گنگاکی میزنم با کرکی میزنم ما چی کنم اخی ما چی کنم شیپانگو ها مخش اگر انواع رقم یکم اومد اکجوما تمام اگر انواع ایفر تپش نکدیم اگر انواع جون رقم یک درو ورده اگر تجکی رقم 72 تا مدرو برای 200 روبل ده
Tamam o bes akay Tejun. Akay Tejun. Tamam akay Anvarjon efir tapeş gün akadın na. Akay Tigurjon. Akay Tigurjon. Akay ki TCK. Akay TCK rakam haftada taka bara da medrori. Akay TCK rakam haftada taka bara da medrori yok ne? Akay TCK şey falan. Ben akay sukan kun akay TCK jon. Verin ders şey falan bu ders bu şey. Hamatında bu hamatını teşkil. Akay TCK jon. Akay TCK. Ya TCK ona dur. Akay Tiger. Rakami haftada akay ehtay. Raketa kanaka. Haftada davara disar bulakara. Ayakta raketa kemerin. Raftim akay jonman ders şey. Verin ders şey falan go. Hamada bu hamada teşkil. Akay TCK jon cevap aldı ka haftada taka dodum. Ya daha paş bu adaka. Ende akay karta ne var akay? Karta ne var akay? Prosa xılma kaçatlaşdan. Akay Ronaldo jon xılma kaçatlaşdan. Karta akay ne var akay bu kadeyin. İnin peş ay. Ay buzi merin. Akay kimun? Akay Ronaldo jon dar akam satqa ka 900 rubl memuna. Akay kimun? Anvar jon. Duruma da kalima sadidga dorin. Akay kimun? Akay Tiger. Akay Tiger что за нигер? Haftada kalima raket akın şeyler. Akay Tiger jon Akay Tiger jon raket akın akam mekafon. Şeypana go 1200 rubl o şava. Akılma. Hani kadın ikilad memuna ko kirş puşkay. Hani xabar dorin şmo. Hani şmo xabar dorin. Akay Anvar, akay kimun? Ronaldo jon. Akay Tiger jon raket açakın akay jonma mekafonim şa. Akılma hamatun da bulbul hamatun da peşavi. Avum megin şirinler avum megin. Gela dodi barhavas ma oshq digar ka jabul gadi lab gadi yo jab gadi lab gadi o gadi ikadi yo joshi akay tiger tigde akoy ma hamaton shepana bok shomade ne mesela akay puncha partiya mekafonim anaha yagli sinjid babari ruit Dagli sinjid babari ruit, esegli sinjid babari qo'shoyt, cho'rgli sinjid babari poyt. Akay Tiger kıjoşu şer na. Ana akımı tamam. Mona karşıyım, mona kurslıyım. Ana akay Tiger pul şomada mekafonim akoyma. Hamatun da burbura, hamatun da peşravi. 1200 rubl şepanagum ne kasin. Set digar like bzanin. Set omada akay Tiger jon. Akay Tiger jon şurta der kadis akay jon. Mere rakami shash. Rakami shash. Sih. Anaha میبینیم یک سی نمار داره رقم 7 21 بله رقم 1 22 رقم 2 10 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 22 وارد جدید کرده که رقم 5 10 بول رقم 6 اگر روشن میگیم 6 بعد 22 اون میگیم آن تو شیفانگو میستیم درس میجنگیم اون میگیم رقم 6 او شا میگیم نارگین میگین سیما دمار دایتا اگر سی همین بزنه بعد هم دمار نشکر اما وقتی نزنه که با تو خوش میگیم و بعد نمار بش میگیم و میگیم یا حیوان بودای باید بریم اگر جونی ما همه دنبال برگوری هم کنیم اگر تجکه جون پفتوری هم پراینا اگر تجکه جون رقم بود اگر پفتور رو سرش میکنیم بریم درست اگر جونی ما بریم رقمی هذا میزان اوش شاوشا تمام اگر رشید جون اگر جون ما پفتور هم بریم انا همه دنبال برگوری هم کنیم پیشوی او اگر ایلهام جون السلام علیکم اگر ایلهام جون خیلی شیرینه سلامتی خوبه اگر جون من کور براکو پیش دیم گردش خون نفس کشم از سوزه که زندگی اکو خیلی شیرینه زندگی اکو میریم اگر جون من درس گوشیم اگر تجکی 600 میمونه 7 اگر اگر علیشیر جون 2000 دوشت کلمه 1900 میمونه
رفتیم اکای روشید او میشیم اکا جون ما اکای رونالدو جون در اکان سال که 2000 او میمونه میریم کارتا دکا زده اکای منصور جون او میشیم اکای انوار جون او میشیم الحمدلله اکا جون ما اشموف سشکون سوزین خوبه نکای تجکی جون اینجا دست که اوز برور رقم 7 10 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 10 رقم 4 11 رقم 5 رقم 4 20 رقم 5 23 رقم 6 رقم 6 31 اینا تمام اکای لوجو گاولی سکای لوجو کیر دفتما تکا رقم 6 با 31 زد او شام میگم کرا تمام اکای لوجو شام می جنگی مکانی ما شام می جنگی جامع دادی لب دادی و یورش میکنیم مکانی ما اکای تجکی جون امجاد اکای تجکی شیخ فلان آنها اکای روشیدو جون پافتوری تمام اکای منصور جون اکای خود اکای پافتور تمام اکای روشیدو جون پافتوری شدنا اکای روشیدو اکای جون پافتوری یعنی اکای ما دست بوشی تمام اکای ما راکت چه میکنیم راکت چه اما تون داشتیم فهمیده بلبولی همه کنید که شایی رفتیم های رقمی 7 حالا بزنم شیخانه اوش شواشن رقم 6 اوش رو میگیم اون میگیم آنها ای اکای انواروی اکای انوار بریم رقم 6 بوز دا بریم دالشن اکیم راکتشن میکنیم اکیم من دالشی بورشی میریم رفتیم اکای تجکی جون 400 رو بود دکه میمونه اکای یک اوز بود دکه جون اکای الشی جون 1800 دکه میمونه اکای روشی جون راکتچه میکنیم اکای جون ما آنها که میریم دارشی اکای رونالدو جون 2500 میمونه اکای جون ما اکای منصور جون راکتچه میکنیم اکای جون ما اکای انوار جون 400 میمونه آنها که میریم اکای منصور اکای که راکت کنم میکفونیم شه اون میگیم شیپانانگو اون میگیم گلا داوتا کردیم شیپانانگو کفون سار کردیم گلت گلی تریزا ریزا یک کسی همون نوز میکنه خوش میجوش بریزا این نارتون بینون شیپانانگو نارتون بینون شیرونا نارتون بینون ما باشون میفخریم که جوش دین شیپانانگو پلوتون دنگی تیمینا لوبینا دنگی تیمینا لوبینا میریم اکا ما درسی کنی اکای روشیدو جون اکای منصور جون کجاش دین اکای روشیدو جون اکای منصور جون کنی شیپانانگو جواب میتیم اکا جون ما جواب میتیم پلاکوتون آمده است اکا جون ما پلاکوتون آمده است میریم اکا جون ما میکفونیم شه تمام اس بس نکده میکفونیم شه کنیم اس بس نکده میکفونیم شه شیپانانگو آنها اکای منصور جون 400 دیگه اکا جون ما دوری اکای روشیدو جون کجاش دین اکا جون ما اکای روشیدو جون کجاش دی شیپانانگ جون اکای روشیدو جون کجاش دی که میریم دارش شیرونا دارش برشیم اوز اکای تجکی جون دامجا هستی اکای اینام جون سامون و اکای روشیدو و اکای پل شپارتو یا اکای روشیدو کجاش دی بیو رفتیم اکای تجکی جون نام اکای هم خفرید کلم اکای جون تگرم جو ندادی رقم 7 22 رقم 1 اکای اینام جون سلام علیکم هست اکای خودی هست اوز بسیم میکنه رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 11 رقم 6 باشه شیرونا 20 اکا ما بردی رقمی 7 اکا باشه میگیم ها با 20 اکا اینجا چور دوره اکا جون ما سلامتی خوب اکا جون ما کار برو شده تپیش دید گردش کین اکا روزی خوب کجاش دی اکا روشیدو شیطانا کجاش دی میریم اما در بربوله ها ده پیشایی اکا جون ما اما در بربوله ها ده پیشایی ای ناخون بینیم اکا تجکی اوش شوتا اکا تجکی جون اوش برسون
رفتیم اکادمی داشتی اکا ایلهام جون امجدی اکا ایلهام جون شیرنار امجدی اکا ایلهام جون بریم اکادمی داشتی برسیم او میگیم شیرنار او میگیم شیپنانگو بریم رقمی یک بریم شیرنار بریم داشتی برسیم او میگیم اکا ایلهام روزی خوب امجدی اکا ایلهام روزی خوب رفتیم اکا تجکی جون او شاوتگانی ما 800 نمونه اکا علیشه جون 1700 نمونه اکا کیمون رونالدو جون 2400 نمونه اکا منصور جون در کم صفحه کجما 300 نمونه اکا ما رقم 3 را دکی گیرم اکا انور جون شیرنر 300 نمونه اکا ایلام جون رقم 3 اکا پول پارتا کجما پول پارتا شیرنر اکا ایلام جون پول پارتا کجما بریم اکا ایلهام اکا ایلهام جون تگر نکجما پارتا اکا ایلهام رقمی 3 کجما اخته اکا بوجا بردان میگیرین شیرنر رفتیم رقم 3 اخته رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 11 یعنی دیگه دست کار میکنه رقمی 5 20 رقمی 6 22 آنها ها جوی نم جوی بارش رقمی 7 20 اکا جوی ما بارش رقمی 4 میری مرحمت 300 روبلی بارا 300 روبلی بارا 300 روبلی بارا شیپانگو 300 روبلی بارا بریم اکا جوی ما کنیم درس باشیم مرحمت 3 و آنها اکا علیشه جون هستی وارا کده اکو ما رقمی 3 و رقمی 6 اکا ایلهام جون پارت اکا جون ما پرتا شیرنا که تجکی جون 2 و 7 اکا جون ما اختاین در رقم صدقه اکا منصور جون رقم 5 اکا جون ما اختاین اکا انور جون رقم 1 اکا علیشه جون رقم 4 تا میدروری اکا علیشه جون رقم 4 شد رو ورده میریم همه دا بربوری شیطانگو همه دا بربوری گوشتی کفو میریم اون میگیم شیطانگو اون میگیم گل دا اوتان کردیم کفون سر کردیم اکا ایلهام جون کل تاکا راکت میشیم اکا ایلهام جون کل تاکا جون راکت میریم همه خونده بربوری شدن همه خونده پیشایی ای دانا خون بینیم جبر گادی لب یو جبر گادی لب اکا تجکی جون میگیم اکا بیمیش دگی اکا تجکی جون میگیم اکا بیمیش دگی دیر اکا مرا خواه میگیری با اون خاکی ای اکا تجکی جون سیر اونو اکا میخ نداری اکا جون نه در اکا صفحه که میخ نداری شیر میخ نداری اکا جون میخ بیاخ اکا جون میخ بیاخ اکا ایلام جون چند سون پاکش اکا جون نه بریم رفتیم اکا ایلام جون چند سون پاکش اکا رشید جون بیست اکا جون من خود اکا چوب اکا رشید جون این اکا دیر اکا پول پاکتوی اکا ایلهام جون رقم 3 اکا وارا کدگه شیر نه رقم 3 اکا وارا کدگه بریم رقم 2 اکا رشیدو بیست اکا جون من خود اکا آنها که میریم اکا رشیدو اکا جون ما یک کنتاکا رفتون پول نپارتوفتی اکا جون ما این کنتاکا مینوس میکنم 400 دور اکا رشیدو یکم شد اکا دختی میریم داشتیم اوز اکا خودش اکا یکم رقم اکا دخت میتون میریم اکا تجکی جون در رقم صدقه اکا 200 میمونه برای نکوی ما یماسمی اکا علیشه جون رقم 4 اکا جون ما 1400 دور شیرنر میریم داشتیم اکا انور جون در رقم صدقه اوشنیم اکا انور جون اکا منصور جون رقم 5 اکا درو وارده شیرنر اوشنیم رفتیم همه تونده بربور همه تونده پیشتری که علیشه جون مینوس کردیم اکا انور جون مینوس کردیم اکا منصور جون مینوس کردیم اکا تجکی مینوس کردیم اکا ایلهام جون در اکا ایلهام جون صدقه اکا ایلهام جون خود اکا 900 رو دیگه اکا دست ما دوری اکا رشیدو اکا جون ما جون تگرد اکا جون ای کارا اکا جون هم پول تکا پیشکی پارت اکا قریب اکا 3 میلیون اکا خطانش دار کردیم
کدام گپ اکاجوما گوش کنم اکای رشیدov اکای رشید جون اکای رشیدov خوز اکاجوما خود اکای رقم نداری اکای رشید جون من خود اکاش داد کردم اکا پول نپافته که رقم تا دادم اکای رشید 400 روبل اکا دور داد اسما یکم اوچ داد اکاجوما خود اکا نوبت داد میریم همتون در برو همتون در خای اکاجوما هیچ گام نداره اکاجوما خوز اکا خولی شاکت داخل دکا بو رقم میتوشه نه دو بورشتا که همین پول پافته که دو بورشتا که دیر کردیش نه همین دیدی که اکا مالی سوداگیم اکای رشیدov جون اکای رشید جون همین دیدی که اکاجوما پول دکا 100 روبل داد انا 100 روبل مونده که سراز اکاجوما بگی پارت اکاجوما بو اکاجوما بوزتا که به پرابلم اکا بردن میگیریم بعد تسه اکاجوما افیلوتون پیش کنین تمام 7-4 میریم اکای الشه اکا باشه بگو اکای الشه جون اکای الشه جون اکا را جوش بگو اکای الشه 4-7-5 اوکی اکای الشه تمام اکای الشه نرفته بریم رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 12 رقمی 7 رقمی 7 21 آنها رقمی 1 رقمی 1 20 اکای انوارجون پافتوری بوزی پلاس ویده رقمی 2 رقمی 2 11 ام چی بالا گوشه در اینجا رقمی 3 باشه شیرونا رقمی 3 21 بالوی هر جنگ بالوی هر نر بالوی هر وارا شده میریم وارا شده رقم 1 میریم نصاروبی وارا آن شیرونا جوی جنگ جوی ننگ جوی وارا نصاروبی وارا دکی میداره آن شیرونا مرحمت کنین نصاروبی وارا کدا اکوما رقمی 3 و رقمی 7 اکای انوارجون جواب میتونن که سویبوی رقمو نصاروبی وارا دکی میداره 900 روبلی وارد شیپانانگو جواب میتیم اکاجونه ما جواب میتیم آیاک میرم اکا آیاک میکشم شیرنا آیاک میریم اکای علیشیر رقمی 4 درو وارده آن که اکای منصور جون اکای رونالدو جون یک وارا گفته اکای انوار جون یک کنم دروری اکای انوار جون یک اکا برای نصاروبلا دکا نمی دروری نه درورا دکای تجکی میتیم اکای تجکی رقم 1 آن که میریم دارچی اکای رونالدو وارد اکا هستی یا کی نیستی اکای رونالدو وارد نصاروبلا دکا هستی یا کی نیستی اکای رونالدو اکای منصور جواب میتیم اکای ما بیرون ایمایدون رقم 2 5 6 خولیه مرحمت کی میگیرم انا اکای رونالدو رقم 6 درو بار اکای ما رقم 2 5 خولیه 2 5 شیپالانگو کی میگیرم مرحمت اکای انوار رقم 2 تمام اکای انوار جون رقم 2 اکای انوار جون رقم 2 رقم 4 مون خولی مونده شیپانگو رقم 4 مون خولی مونده مرحمت رقم 5 مون خولی مونده شیپانگو رقم 5 مون خولی مونده مرحمت میکنین شیپانگو رقم 5 مون خولی یای آره تو شیرنا گلی ریزه کسی همون نوز میکنه خوش میجوش بریزه رقم 5 کیش کنه میگیرم رقم 5 4 نیم ازو شیپانگو او شما رقم 1 میریم اکای انواجو راکتچا میکنیم میریم اکای منصور بوزی دکا پافتوری او اکای خانم سلام علیکم اکای منصور بوزی پاسو دکا پافتوری میکنیم اکای منصور جواب میتیم تمام اکای ما راکتچا میکنیم نه اکای تجیکی رقم 5 اکا مونده رقم 5 شیپانان مونده اکای انواجو راکتچا میکنیم میریم همه بونیمی همه تونه پشتگی استودگی مکه استودگی رقم 5 کی میگیره شیپانگو 5 پاپ کی میگیره اکوی ما 5 پاپ کی میگیره فتاکو آن میریم 5 پاپ کی میگیره شیرونا جواب بیا کرم میتیم اکای اختامجون سلام علیکم تمام اکای منصور جون پاپ تو اکای ما اکای منصور جون این رقم فتاکه 500 خد پاکاکا 400 دلار رقم میدیش میشیم تمام رقم فتاکه 500 اکای پارت اکای 400
рақами шакил ҳасад акда акай уфтамҷон ассалому алайкум акаҷона чӣ дорӣ анаки шерона ай дастаи шудана карта музайбат чи мерем ай рақами як ҳамада бурори 5400 ош шавад акай уфтамҷон чӣ дорӣ акаҷона саломатӣ хубай кору борако капиш дил анака ҳаматонда бурори рафтем акаҷони ма акай Алишер рақами 4 акаҷона дуровардай берем дарси шерона на ина кас Сбербанк давҷа номеро тофтеса кушер палангу ҳам да комментария давҷа мерем акай Алишерҷон дар акай Алишер садқа акаҷони ма айхир акаҷони ма мемонад 500 рубл дигар акаҷони ма мерем акай Теҷекеҷон рақами 1 акай дуроварди акай Теҷекеҷон чанд сом парти шена акай Теҷекеҷон 1800 парт акай акай ма ки боши 900 рубл акай плюси 400 рубл 1300 меша акаҷони ма 1300 меша акай 500 дигар акай хид акаҷони ма бо 200 дигар дори акай 700 мемона правильно акаҷони ма правильно 700 мемона рафтем акай Роналдо рақами 6 акай Роналдуҷон 1000 дака мемона шина акай Теҷеке нигоҳ кун акай 1800 пафт акай минус акай 900 рубл минус акай 400 рубл пап гирифтаги акай 500 дошт акай бо худ акай 200 дигар акай дошти шина правильно 200 дигар акай дошти 700 рубл дака намемонад 700 рубл мемонад акай Роналдуҷон 1000 мемонад акай Анварҷон дар акай Анваром садқа акаҷома хутам акаҷома пул тапарф акай Мансурҷон пул такай парт акай мекафонем ша мерем акай Мансур акай Анвар акай Мансурҷон пул тапарф акай мекафонем 500 рубл акай Мансурҷон парт брен акой ма брен каду мезана широна 5400 рубл оши акай ҷонтон шава мо бо шумо мефаҳмем шефанро фиротон автомата хоятон граната о акай тиктак ау акай Теҷеке рақами хид акай рақами 713 5 папай акай Мансурҷон куҷо шиди акай Мансурҷон куҷо шиди акай Мансурҷон бахша акаҷома наметон шерна акай 100 рубл боша акай дигар гап шерна пули калон дака мора мегӯян ака мо хумон ба хумон нестем ака мо акай калон дорем охи ака мумкин ки оз акай иштаги тамошо кардисам ша мепарти акай Мансурҷон ё ки акай ягон каси дигар ака будурон қатиш акай Тиктакҷон аво мегем акай Мансурҷон чо кунем акай Мансурҷон чо кунем акаҷони ма ау акай Тиктакҷон аво мегем акай Теҷекеҷон рақами 715 акай папай акаҷони ма меҷангем дарако садқаи керотон автомата хоятон граната о акай Ҳикматуллоҷон аво мегем акай Мансурҷон куҷо шиди акай Мансурҷон местем акаҷони ма местем меҷангем гӯли тиреза акой ма акай Мансур ки 500 рубл қарз мекард ана акай Мансур пулш омад акай Мансурҷон пулш омад акай 300 дорам тамом ҳаматон да бурбори ҳаматон да пешравӣ рафтем акаҷони ма мерем дарши тамом акай Мансурҷон пул да акаҷома омад тамом акаҷома наро бинам акай Мансурҷон шер на аво мегем шепалаҷон тамом ҳамата бурбори ҳамата пешравӣ 5400 ош шава рафтем рақами 1 шефаланго керитӣ рақами 2 хоёҳоитӣ акай Анварҷон рақами 2 табдил чӣ хел мода дар акай Анвар садқа рақами 3 21 рақами 4 20 рақами 5 21 рақами 6
بسیار این بیناموس برای چی؟ بریم رقمی 7 رقمی 7 بسیار آنا شیرو نار یک حدیثه تیوش در آنا حق میریم 1 2 3 4 آنا ایا میگیریم اکاجون ما وارش در شیپانگو رقمی 3 5 6 7 آنا که شیپانگو میبینیم چند سومونی وارا 1400 روبلی شیپانگو وارا میدرویم 1400 روبلی وارا آنا که شیرو نار 1400 روبلی وارا میدرویم که اکا انوارجون وارا میدرویم وارا کده اکوی ما رقمی 1 5 6 7 1400 روبلی شیپانگو 1400 روبلی کی میدرویا اکا علیشه جون وارا ده هستی اکا علیشه جون تمام اکا تجیک برادر عزیز رقم یک خولی اکا انوار جون میدروی اکا انوار اکا علیشه جواب تین اکا جون ما اکا انوار اکا علیشه جواب میتیم اکا جون ما جواب میتیم برادر عزیز رقم یک خولی یک آنا ها اکا انوار در اومده دو گرفته بیرون ایمادون میتونه که رقم یک بگیرین اکا انوار رقم دو گرفته آنا ها اکا علیشه میدروی اکا جون ما 1410 اکا علیشه جون میدروی اکا جون ما اکا علیشه 400 دروا اکا ما رقم یک دواره 1400 روبله خولیم کی میگیره اکا علیشه جون رقم 400 گرفته برادر عزیز رقم یک بله کدوم میزنه او شود نصیب تقدیر اکا جون ما رقم یک کی میگیره برای 1400 روبله ده برای 1400 روبله ده این نیوز ده جب ده آنا رقم یک یگون کس پاب نمیگیره رقم یک یگون کس 700 روبلی پاب نمیگیره پاب آنا اکا تیک دو میگه که یک کی پاب میگیره کجما اکا قهرمان 700 روبل تو پارتو اکا جون اکا تیک توک 700 روبل تو پارتو تمام باناتون افور نیچه اکا قهرمان اکا تیک تاک رقم یک آنا که شیپانگو ما با شما میفخریم راکتا چه میکنیم اکا قهرمان جون هست اکا قهرمان جون رقم یک میگیرین اکا پا اکا قهرمان جون میریم اکوی ما دار چی بوچی تمام اکا قهرمان جون 700 روبل پارتو اکا تیک تاک جون پارتو میریم اکا جون ما دار چی بوچی همه تون دا بربوری همه تون دا پیشروی اکوی ما اوش شوا کدو میزنه 8200 روبل 8200 روبل شیپانگو اوش شوا کدو میزنه او میگیم اکا انوار جون راکتا چه اکا انوار جون راکتا میکنیم آنها اکا انوار جون راکتا چه داریم میریم اکا تیک جون راکتا میکنیم اکا یک مطلوب جون راکتا شیپانگو 8200 روبل اوش شوا کدو میزنه همه تون دا بربوری همه تون دا پیشروی او میگیم شیرون او میگیم ناتون بینیم شیپانگو ناتون بینیم همه تون دا بربوری همه تون دا پیشروی اکا قهرمان جون راکتا میکنیم اکا جون من 700 روبل راکتا اکا امجون همه تون دا بربوری اکا امجون برا اکا اشوت خود اکا یگانسی برا اکا امجون اشوت خود اکا یگانسی برا اکا یگانسی اکا با 700 حضوری اکا برا یگانسی میریم رقم 4 کدوم میزن او شوا شیپانگو همه تون دا بربوری همه تون دا پیشروی افرین انا اکو میریم مونیم اکو میپریم چه رقم 4 میریم همه کتا بربوری رقم 4 5 6 7 انا اکا جونی ما میریم اکا قهرمان جون راکتا چکن اکا قهرمان جون مسئلاتتون کنین اکو ما مسئلاتتون کنین انا میریم اکا جونی ما داشتی اکا انوار جون ای دار اکا انوار صفحه اکا انوار جون اکا جون ما پول دکا اومده 1400 اکا جون ما اوین اکا انوار جون کیر دفترات اکا خود گرانه اکا اوین اکا علیشه جون اکا جون ما 1000 پارت افتاکا 500 دوشت اکا جون ما 100 روبل دیگر دکا میمونه شد نه برین اکا جون ما یگانسوی همتون با همتون برین دارشی اکا علیشه جون اکا قهرمان اکا تیک تاک
رقم یک حرکت دروازه اوش دیم. آن که شیپانگو 8200 رو اوش ها کدوم میزنه. همتون در بربری همتون در کاری مسکتتون کردین. مسکتتون کردین. اگه علیشیر جون خطی یگون کس نرفتی اوخی. اگه علیشیر جون برای خاک جمعه یگون کس خطی. اگه انور جون یگون کس خطی اگه نرفتی. هفت دازون اوکی گفته تمام. خطی نگفته. اگه علیشیر نمیرفته. یک هیچ که نمیره یک سمی میریم. بریم. رقم یک خطی یک سمی کی میره شیپانگو اگه تیک تاک ایشوتی خودش گفته سای. 6 1 تمام 5 4 اوکیش دیگه. اگه کی اگه تجکی رقم 4 با فکر نمیره اگه تجکی جون رقم 4 نمیره اگه رقم 4 نمیره اگه ما نمیگه. آنا که برین اگه جون ما برین رقم 3 خطی هیچ که نرفت. 3 و 6 3 پیچ 6 3 6 1 پیچ تمام. آنا که شیپانگو اگه قهرمان خطی هیچ که نرفتی. تمام. شیپانگو 8200 اوشوا خدای میزنه اوشوا اگه قهرمان اگه تیک تاک اگه جون ما همتون در بربری همتون در شیپانگی او بودی. رقم 3 خط هیچ کنه است کوی ما رقم 3 خطی رقم 3 خط هیچ کنه است برای نکوی ما رقم 3 اگه قهرمان ایشوت خود دکر یک 3 خط اگه هزاری میری اگه قهرمان ایشوت خود دکر یک 3 خط اگه هزاری میری اگه قهرمان ایشوت خود دکر یک 3 خط اگه هزاری میری نگفته تمام 6 3 اوکیش دیگه گفته. 6 3 چندی رفته دیگه ایو تمام 6 3 چندی رفته دیگه نکوی ما 5 3 تمام اگه الهام جون یک نمازوری تمام هیچ گام نیست اکادیما اگه کیمون اگه تجکی حاضر بس اگه تجکی ما خواهم اگه تجکی رقمی 5 3 یک نمازوری اوکی اگه الهام اوکی باشه اگه اوکی بوگه که میکفونم اگه الهام جون رقمی 6 3 اگه یک نمازوری اوکی بوده رقمی 5 3 اگه یک نمازوری اوکی ای اوکی اگه نه رقم 5 خطی نرفته تمام 7 در رفتگیم تمام شیپانگو میکفونیم اکوی ما یک تا کفون شما میکفونیم اکوی ما یک تا کفون شما میکفونیم اکوی ما یک تا کفون شما میکفونیم شیپانگو 5 توقع اگه منصور جون خود توقعی هم 5 خط هیچ کنن نرفت 5 خط هیچ کنن میره شیپانگو 5 خطی هیچ کنن میره 5 خطی شیرونه هیچ کنن میره تمام میکفون اکوی ما همتون در شیرونه یک تا کفون شما اکوی ما تمام میدونم اکای تجکی جو میدونم همتون در شیپانگو بربوره همتون در شیپانگی 5 3 یاسمی حساب اینا اکای الهام 5 3 یاسمی حساب کن گفت تمام 5 3 یاسمی حساب باشه اکای تجکی اوکی کنه اکای منصور اوکی کنه میکفونی 5 3 یاسمی اوکی ای اوبش شد ای اوبش شد نکی اکای منصور اکای تجکی ای اوبش شدون یاسمی اوکی رفتیم کفون اکای منصور نگفته اکای تجکی ای شد خود رفته گانی اکای تجکی ایشون خودش رفتگی کفون کنه نکوی من میکفون کفون اکای عرشه یک تا کفون اکای منصور یا اکوی من یک کفون کنه کفونیم تمام اکای تجکی فهمیدم یک کفون کنه کفونیم مخی بریم ای رقمی 4 تمام بریم رقمی 4 شیپانگو 10 رقمی 5 12 رقمی 6 30 نو مارد رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3
رقم 3 10. اکجون ما بود رقم 6 اگر شما میگیم 6 با 30 نمر زن او شما میگیم اگر یکی ما بود دقیق چند سانتی اگر رونالدو دقیق بود چند سانتی او شما میگیم اگر میریم داشت بود دوام میگیم او میگیم انا میریم داشت بود نه کومبینیون شیپانگو نه کومبینیون اگر امارجون فاکتوری اگر امارجون رقم یک فاکتور اگر ما میریم داشت تمام اگر امارجون راکتشان آنا که یک دیاس میشه بسیم سیده یاسمون دسته تمام یک دیاس میشه دسته تمام اگر رونالدو سخن اگر بیزوان آنا که بستو اگر تیک تاک دانه داشتی ما یاسم میکنم اگر تیک تاک جون شده دانه اگر یاسم دفعه بود بری رقمی هفت او شاملی خیلی میزنه تمام اگر جون تمام اگر انوار جون راکتشان میکنی در اگر انوار سخته اگر عرشی جون هم جنگواری سخت داره اگر عرشی نیک خطیش کنارش دکن نصیب تابیدن اگر منصور جون اگر شیپانانگو دوباره خانی بباش یک فلسفه نوشته میکنیم میریم داشتی همه خونده بودگوری همه خونده پیشتایی او میگیم شیرونر او میگیم آنها که رفتیم اگر تجکی هم جنگواری سخت داری 7 کجوما اختای 500 دیگه کجوما دوری این نارد بینمی او میگیم کجون ما او میگیم رفتیم اگر علیشیر جون که علیشیر در رقم صدقه که رقم 4 کجوما اختای او شدیم در رقم صدقه شما دیم بریم داشت اگر ایلهام جون رقمی 3 کجوما اختای اگر ایلهام جون رقمی 3 اختای 900 اگر 900 پلوسی یکی مازور 2300 میمونه پلاین اکر 2300 میمونه 900 داشتی میریم اکی رونالدو رقم 6 اکی بیست اکی رونالدو 8200 مینوسی یک سومون مینوسی یکی مازور پلوسی یکی مازور خده اکی رونالدو جون 7100 دیگه دورشی نه میریم داشتی شما دنی اکی منصور جون رقم 5 اکجون ما اخته اکی منصور جون 200 دیگه دورشی نه میریم داشتی اکی انوار جون راکت چه میکنیم اکی انوار رقم 1 اکجون ما راکت میکنیم آن اکی تیک تاک جون اکی تیک تاک 1000 روبل اکجون ما داده اسم داری میریم همه تونه شیفانگو جو جواجو کدوم تمام اکوی ما همه تونه بودوی همه تونه پیشتایی تمام اکجون ما میریم دارچی نارتون میدیم رفتیم اکجون ما رقم 7 شیفانگو 21 رقم 1 20 رقم 2 21 آنها بروی ناگل بروی برای رقم 3 22 رقم 2 21 مدگر رقم 3 22 رقم 4 11 رقم 5 11 رقم 6 10 بردی رقم 3 اگر شما میگین 3 با 22 او میگین شیرون اگر انوارجون راکت کنه کدیم ما او اگر انوارجون خود شما ده اگر علیشجون فاکتوری کدیم ما اگر علیشجون فاکتوری شیر نه بریم در اکا ساخته بریم یکی اگر علیشجون شما ده کدیم ما 1000 آمد کام نکن کیر دفتر ما تکه خود گرانه تکه ایتو شده که شام خواهم نکتم 1000 آمد اگر علیشجون اگر روشیدو جون هم جدی اگر روشیدو جون هم جدی اگر علیشجون 1000 آمد کدیم شما دیشه نه شما نخدیم ما بوتون تخریم نکن ما بوتون تخریم چونی جنگوار 1000 آمد اگر بوتو خلا کدیم ما اگر روشیدو جون رقم 4 کدیم ما اختای اگر روشیدو جون رقم 4 کدیم ما اختای رفتیم یبونه ما کدیم ما اگر روشیدو جون تگل کدیم ما کسی جواب دیدن تمام کدیم رو میریم رفتیم اگر علیشجون قاسنگ زده که سل میکنی شیپانگو اگر تیک تاک جون 20 کدیم از خود میشه اگر تجکی جون 300 دیگه دوری اگر روشیدو
рушидов акаҷои ман рақами 4 акаҷои ман ихтай 300 дига ака дори хиди 300 дига ака дорим акай илҳомҷон 2900 меша 2800 мемона шепаланг акай роналдо 7000 дака мемона шернар акай мансурҷон 100 мемона даркам садқа акай анварҷон 300 дига дори шернар мерим аввал мегем тамом акай роналдоҷон сухан акай ман лезва да ватсап навис акай рафтем рақами 4 рақами 4 12 рақами 5 рақами 5 20 рақами 6 рақами 6 21 рақами 7 рақами 7 11 рақами 1 рақами 1 11 рақами 2 рақами 2 11 рақами 3 боша шерона рақами 3 10 акаҷони ма бурбурди рақами 6 ака роша мегем 6 ба 21 аввал бугу акаҷони ма чу бугу 6 ба 21 рафтем анахи мерим даши гили реза касе амоноз мекунад хош миҷоз билез акай теҷакеҷон акаҷони ма ҳамҷад асти акай теҷакеҷон бугу акаҷони ма чӣ кам буде ака дар канали ма чӣ кам буде ака чӣ намерасад ягон рақоса биёрем нафаҳмонем чӣ намерасад акаҷони ма бугу ёки ягон ҳофиз биёрем ҷадал кам да бар мудишне ягон чӣ бихоҳад тамом акай роналдоҷон чанга да ватсап нависад тамом мерем акаҷони ма дарс бош кадом ҷа ошнава ҳаматон да бурбури ма ҳозир мешавӣ тамом акай илҳомҷон шуд акаҷони ма пафтор бурдан дига мушинда то о шудафта ё исланд мекунем акай ёки уснад мерем хан акай теҷакеҷон буг акаҷони ма чӣ проблема акаҷони чӣ кам буде дар канали мо мерем ҳаматон да шепанаго бурбури ҳаматон да ободӣ рафтем акай теҷакеҷон даракан саха акай 100 дига мемона акай рушидов 200 дори акаҷони ма акай илҳомҷон 2700 дори шенар рақами 3 акай роналдоҷон 500 дака мемона шернар анаки мерем акай мансурҷон даракам саха о мешем акай анварҷон шернар 200 мемона мерем акаҷони ма дарчи бошем картар асос мекашем ака картар ака ба фикрам тез мекашем ака шернар рақами 7 12 рақами 1 да просто ака ман картар ака бисёр мешурам рақами 2 да рақами 11 рақами 3 20 картар ака гарени ма ака трай мекунам рақами 4 ака да назари худам хале то рақами 4 21 рақами 5 11 рақами 6 боша шерона да акаҷони ма бурбурди рақами 4 ака роша мегем 4 ба 21 акай мансурҷон пафтори ин марда ма ҳама қадар канало медурам ака ягон хатои хиёл мекунам ки чен ма ака карта тез намешурам дар назари худам ака таъриф кунам ака о акай мансурҷон салом алейкум акай мансурҷон пафтори шена рафтем рост ака картара ма бисёр мешурам шена картара ака бисёр мешурам вақт амон давалай мерам акай мансурҷон пафтори мерем акаҷони ма дарчи акай мансурҷон салом алейкум анах мерем дарчи нафам бинем рафтем ай рақами 5 рақами 14 ош ҳам мегем акарам мерем ширканаго ау мегем мора хафа кардам тамом ҳозир акай мастесураҷон ҳозир холӣ мешавад фикрам анаҳа акай теҷакеҷон кам бушум ака мардум мегӯянд ки кам мешури бисёр бушум мегӯянд ки бисёр нашуд намедонам чикор кунам акай мансурҷон пафтори акай мансурҷон ҷавоб надиҳад акай мастер сура рақами 5 ака тимта акай теҷакеҷон 100 дига акаҷони ма ракета мекунӣ акай рушиҷон 100 мемона акай рушиҷон карта акаҷони ма зада ака 700 мемона тамом акаҷони ма акай илҳомҷон 2600 мемона акаҷони ма акай роналдоҷон ракета кадом акаҷони ма 400 дори шернар акай мансур ҷавоб надоистай акай мансурҷон ҷавоб надоист акай мастер сураҷон амҷади акай мастер сура акай мастер сураҷон бесу ака ва ака хилч пафтор акай мансур акай мастер сураҷон ҳоз бесу ака якум боша ака хлиба акай сайдила акай тиктока акай сайдила тамом акай мансурҷон рақами 5 акаҷони ма пафтора шерна акаҷони ма айхид мемона ана 900 рубли дига мерем дарши акай анварҷон дар акам садқа акай 100 дига дори якум шепаланго акай тиктакай ба акай кияй
акай Масесурай, акай Сайҷон. Мерем рақами 5 21. Омадаем акай Масуҷон рақами 6 20. рақами 7 10. рақами 1 рақами 1 10. рақами 2 рақами 2 22. Анаҳа. рақами 3 рақами 3 12. рақами 4 рақами 4 20. Акаҷона бурбурди акай рақами 2 акай теҷекера ошро мегим 2 ба 22. ош бурсун акаҷона ош бурсун нартон бинами анаҳа дуне киреза каса гуноз неша хош миҷоз бреза шепанго ҳаматона бурбури ҳаматона пешави акай таки бисёр нашоки буш медоя наридину акаҷона наридину рафтим акаҷона дашт ай рақами 3 мерим ҳаматона бурбури ҳаматона пешави мерем анаҳа боз мебинем акаҷони ман акай теҷекиҷон боз мебинем шерна дар акам сохаи мерем анаки рафтем мебинем чӣ гапай не ака 709 омада шерна мерем акай теҷекиҷон ҳозира акай 300 мемона акай рушиҷон дар акам сохаи 600 дорӣ акай илҳомҷон 2500 акаҷона дорӣ акай роналдуҷон дар акам сохаи 300 дорӣ акай мансурҷон шепалан 800 дорӣ акаҷони ман акай анварҷон овошдин хаймия ухали мия акай бисар мия мерем рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 22 рақами 5 рақами 5 20 рақами 6 рақами 6 11 рақами 7 рақами 7 20 рақами 1 акай анварҷон пафтори рақами 1 30 омада акай анварҷон пафторай рақами 2 рақами 2 21 бурбурди рақами 1 акай оша мегим 1 ба 31 ошама мегим акай анварҷон як аво бугу акаҷони ман акай анварҷон аво бугу шепанаҷон акай анварҷон аво бугу анаҳа гулада ота кардем кафона сар кардем акаҷони ман ҳамқадар порно тамошо кардем шамтона омад як лайк чӣ гуноҳ дошти назадешан акаҷони ман ҳамқадар порно тамошо кардем шамтона омад як лайк чӣ гуноҳ дошти шумо назадешан дар афрос ҳастаи киротон афтака хӯтон заната рафтем мемонем акаҷони ман мебурем ай рақами 2 ҳаматон дар шепанаго бурбури ҳаматон дар пешравӣ зиндаву сарбаланд бошед шерпалангон зиндаву сарбаланд бошед акаҷони ман рафтем акаҷони ман акай теҷекиҷон 700 омада ки 1000 мекунад ки 800 мемонад рафтем акай рушиҷон 500 мемона акаҷони ман рақамҷон акай илҳомҷон 2400 мемона шепаланд акай роналдуҷон 200 мемона акай мансурҷон дар акам сафа 700 мемона акай анварҷон карта дар акаҷони ман 500 мемона аво мегим шепаланго аво мегим рафтем рақами 2 рақами 2 11 рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 11 рақами 6 рақами 6 11 рақами 7 рақами 7 20 ҳамин рақами 5 мезанем акай мансурҷон рақами 5 гӯйдан дар кора кард рақами 1 21 ана шепаланго бурбурди рақами 1 ба 21 ошам мегим боз акай мансурҷон мезана акай деруяди шеруяд акай мансурҷон деруяди шеруяд акаҷони ман деруяди акай шеруяд ба деруяди шағул акай безе насибу тақдир акаҷони ман мезбан насибу тақдир месем акаҷони ман месем меҷангем дарако сафаи месем акаҷони ман месем меҷангем дила даота каи шепанаго кафона сар кардагим нартон бинум акай мансурҷон акай теҷекиҷон хушомадӣ дарако сафаи гулотон акай мансурҷон акай теҷеки дин акай гуфтем ки керотон автомата як аз гуфт бача автомат нагуфт пушка бугу гуфтум чуба пушка гуфт пушка бу вазнитара гуфтум пушка як бор мепарона акай дига намепарона автомат сахаҷон таррас қадам мегирад мерем акай ошам мегим акай теҷекиҷон 600 мемона акаҷони ман акай рушиҷон 400 мемона акай илҳомҷон 2300 мемона аво мегим шепананго акай роналдуҷон 100 мемона акаҷони ман акай мансурҷон дар акам сафа 600 мемона акай анварҷон 400 мемона
اگه انوار کارت زد اکاجون ما 1000 میکنی رفتیم رقم 2 21 رقم 3 21 بوی وارا رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 12 رقم 1 گوشه شیپانانگو 11 اکاجون ما وارا میریم ای رقم 3 میکشیم اکوی ما رقم 1 دو وارا کرده ای رقم 3 میکشیم مرحمت 300 روبلی وارا بگیریم 1800 روبلی میریم اکاجون ما میریم درسی باشیم میریم درسی باشیم شیپانانگو میریم درسی باشیم اکوی ما اکران توریگ نه وارا کرده اکوی ما رقم 2 رقم 3 6 پاس گفت اکای رونالدو پول نیستی پاس اکاجون ما اکای رونالدو یک اکای انوار اکای انوار جون رقم 1 گرفتیم اکای تجیکی رقم 7 گرفتیم اکای تجیکی رقم 7 گرفتیم اکای منصور جون بگو اکاجون ما میدروی وارده یا که نه اکای منصور جون بگو کو اکاجون ما سویبو رقمو جواب میتیم اکاجون ما سویبو رقمو اکای روشیدوف میدروی اکای منصور جون درو مدای میریم اکای ما رقم 6 خوله مرحمت اکای روشیدوف اکای منصور جون رقمش 5 درو ماده اکای روشیدو جون رقم 4 تا میدروی اکای روشیدوف رقم 4 میدروی اکاجون ما کانی شیپانان جواب میتیم تمام اکاجون ما 6 گرفتیم اکای تجیکی در اکای تجیکی رقمی 7 6 گرفتن ما اکای گام نیست اکای ما میریم رقم شو اکای روشیدو جون جواب میتیم اکاجون ما اکای روشیدو جون جواب میتیم شیپانان اکای گام نیست اکای رونالدو جون شما در اکاجون ما حضور اما میریم اکای روشیدو همجد اکای روشیدو شیرین میپالان اکای روشیدو جون جواب نمیشه شیرین نه اکای روشیدو جون جواب نمیشه چیکار نیست رقم 4 خونی مونده شیرین پالان بیرون نمیدون رقم تمام اکای روشیدو جون دعوای اکاجون هم میشه یکی تاتش نکردیم ما میریم اکای ما رقم 4 خولی مرحمت کی میگیرن رقم 4 کی میگیره شیپانانگو رقم 4 همه در برون همه پیشروی او میگیم تمام اکای ما اکای روشیدو افریتا پیش میکنیم در اخیر برداشت کنم یعنی اکای تمام اکای منظوم تمام اکای یعنی رقمی سه میریم شیونه رقم 4 خونی مونده رقم 4 کی میگیرن رقم 4 هیچ که نمیگیرن اکوی ما رقم 4 دواره شکروله خونی مونده بعد دیواره رقم 6 یک اینجا میریم ده خونی میشود آنها میمونیم اکاجون ما میریم رقم 4 هیچ که نیست خوشمند نیست رقم 14 نباشه اکوی ما میریم رقمی 3 یکیم از اون شان شیپانانگو تالی میزنن او میگیم شیپانانگو او میگیم ایز بچشم 1 2 3 اینجا میمونیم تمام نیگفته اکای رشید افریتا پیش کن آنا که میرین دارشی اکای انوار جون 700 روبل دیگه اکاجون ما دوری شیرنر اکای تجیکی جون او میشیم اکاجون ما اکای می کیمون منصور جون اکاجون ما ایختم اکاجون ما 300 دیگه میمونه تمام قدم میزنه شیپانانگو اوشک جون شما همتون در بگورین همتون شیپانانگو پیش داری رقمی 3 رقمی 3 10 آن اکای منصور جون گفته رقمی 5 ای اکای منصور جون گفتم کو دیر و شیر و اکای بعد دیر شغل نمیشه ده رقمی 5 شیپانانگو 33 علاوه او میگیم رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 21 اکاجون ما بردی رقمی 5 اکا روش میگیم 5 بر 33 علامت رقمی 6 میریم آنکه یوش دایجا اکای تجیکی جون پاکتور اکاجون ما میریم داشت اکا اوش شما میگیم اکا اوش شما میگیم او میگیم گلا دو دی به حواس ما اوش خیلی دیگه هست این نردینی آنها میریم شیرونه داشت بورسی همتون دا بگوری همتون دا پیشروی رفتیم اکاجون همتون دا بگوری همتون دا پیشروی یه گری لذت خیلی تمام یکم خوش میشه تمام اکاجون ما سخن اکا لذت شدن اکا تجیکی جون شما رو با خدا نمیشیم اکا روزای خوب اکاجون ما پیشه باز اکاجون ما روزای خوب پیشه اکاجون ما بیس کن اکاجون ما کلام رقمگیر باشه مرحمت کنین رقمای خولی داریم
رقم خلی اکادمی ما داریم شیر نه رقم 6 میریم رقم 5 اکا منصوب یک اول بگو شیر نه اکا منصوب یک بار اول بگو شیر فلان جون بریم اکادمی ما درس باشیم رفتیم اکا تجک جون راکتش میکنی تمام اکادمی ما اکا روشید جون 300 میمونه اکا اینهم جون اکادمی ما 2200 وزراج دور اکادمی ما اکا رونالدو جون او میشیم اکا منصور جون شیر فلان جون اکا جون ما 2000 او میمونه تا اکا امازون دکان صدقه اکا 600 میمونه اکا تجک جون 600 میمونه همتون در بروی همتون در پیشروی رفتیم رقم 6 رقم 6 20 رقم 7 اکا تجک جون 20 نردتون بیدیم اون میگیم شیپانو کراتون افتامه خودتون گرانده حنیفه با پیش رقم 1 11 تمام اکا جون ما این کنکارت رو میکنم رقم 2 20 رقم 3 20 رقم 4 12 رقم 5 21 انا شیپانانگو برو هر و جنگ نکی وارا نیستن رقم 5 با 21 او شامگی مکانه بو انا اکا کدگی کارتر علیشکی یک کارتر دیگه تمام اکا تمام پنی باید کارتر گره گیریم پنج چانی شد پنی تمام اکوی ما رقم 6 من خولی اکی میگیرم اکوی ما رقم 6 من خولی مرحمت اون کذاکوی رقم 2 رو باشم مرحمت کنیتون شیپانانگو کمی شیپانانگو مرحمت کنیتون رقمی او میگیم رقمی شیپانانگو رقمی 4 من خولی ای رقم 6 مونه رقم 6 مونه تا ما که اینجا رقم 6 اکادمی ما اختشیر نه رقم 6 اکادمی ما اختشیر درس میریم کانتر انا اوکی میکنم موافق طلب جوش داریم انا بریم درس بورش شیپانانگو ناتون بینم انا ها گلا دادی با حواس ما شکل دیگر کس بریم گلا جابگادی لبگادی و جابگادی لبگادی اوگادی رو بریم اکادمی ما درس بورش رقمی 5 رقم 6 رقم 15 من پاتو بوش سوختگی دوران نمیدونم براشی بلا نوتبوک گرم خوی آخرین نوتبوک که شما میریم اکادمی ما درس بورش اکادمی ما او شامگی مثلا همتون در بورش شیپانانگو همتون در پیشروی رفتیم شیپانانگو رقم 6 آنها ای هازی گرمه دیمونه های آنها رفتیم اکادمی ما کسی میزنه اوشک جون سوا همه در بورش شیپانانگو همه در پیشروی حنیفه با پیش میگه مطلبه با پیش من خطر میگم لبه کره خدایی مطلبه رفتیم یمونه اکادمی ما میبریم رقمی 6 میریم رقم 15 او میگیم شیپانانگو او میگیم این ناتون میگیم شیپانانگو برادر قندی باش رفتیم اکادمی ما میریم در اکون صفحه اکای تجک جون 400 روبل اکادمی ما دوری اکای روشی جون 200 روبل اکادمی ما دوری اکای اینهم جون رقم 63 اکادمی ما اخته 2000 او دوری اکادمی ما اکای منصور جون اکادمی ما 2000 میشه که 2500 اکادمی ما دوری او میگیم اکای امازون 500 دوری شیپانا جون بریم داشت رقم 6 21 رقم 7 20 رقم 1 11 رقم 2 12 رقم 3 10 رقم 4 21 رقم 5 21 اکادمی ما رقم 4 رقم 5 برای کده رقم 5 بریم مرحمت 300 روبلی برام سویگو رقم 300 روبلی برام مرحمت شیر پناگو برو هر جنگ برو هر بارا هر شیر نکنه گرا بریم وارا کده اکادمی رقم 4 رقم 5 اکوی وارا درو ما مرحمت میدرویم اکای انارجون یک شد درو اکای اینهم جون 6 شد درو اکای اینهم جون 6 تا دروریم یا که نه اکای اینهم جون سخن اکای تجک جون سخن اکای اینهم اکای تجکی شمار اکای ما اکای تجکی اکای او زکات تک تک یک لحظه کجومه یک لحظه اکای اینهم اکای تجک جون وارا دم درو اکای
Yok nesi? نباشه نکنم من پاس کنه نکنم من با تونشه برای کار نکن شش واره بود چه شش واره بود ای ششم واره بده ایشه پلنگو ششم واره بده بله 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 اکای کی اکای نمجو رقم سه تا میدروری اکای تیک تاک جو میدروری اکای تیک تاک جو میدروری اکای انوار رقم یک درو برده اکای کی اکای تجکی رقم هفت دو تا میدروری باز بس اکای تیک تاک جون اکای الهام جواب میتیم اکای الهام جون دیدم شش پلنگو دیدم اکای تجکی جون جواب میتیم اکای جون این اکای تجکی جواب نمیتیم بس حالی ما وایرال میشه اوکی اکای الهام جون میگیم اکای رقم سه دکم وارد هست یا نیست اکای بریم iya bina aku na jawab sen jawab kuma gardo بریم اکای الهام جون پرسونده که بگون که سه پس اکا ایداسه گفتن اکا دام پاش بروار همین وارش دکا جونه ما پس وارا تمام اکشار دیگه مهارت دفعه شفانگو شما را بگون همین سراز زمین این اکا تجیکی که شغام یگانش نمینیم نه هم میگه نه چی آنها بریم اکا تیک تاک جو رقم سه اختا شدن رقم دو هفت خونیمون بیرون نمیدونم دون رقم دو هفت میگیرم ها انا میگم الهام جون انا میخوام شفانم انا میخوام پس رقم دو هفت شفانگو کی میگیره دوباره بریم اکو ما وارمون 200 روبلیه وارمون 200 روبلیه شیرونه وارمون 200 روبلیه وارمون 200 روبلیه اکای الهام جون 500 نه اکای الهام جون یگان چیزی دیدم 300 برین یک 400 اکوی ما 300 400 رقم دو هفت خونی مونده کی میگیرم دو هفت وارا شیرپانگو 200 روبلیه 300 روبلیه 200 روبلیه سه تا رقم وارا کدای بریم اکا جون ما داشت باشیم اول میگیم بریم اکا جون ما داشت باشیم رقم دو هفت هیچ کنه میگیرم اکا جون ما رقم دو هفت هیچ کنه میگیرم میمونیم میبریم دو هفت خالی موند شیپالنگو دو هفت خالی موند اکای تیک تاک رقم سه اکا جون ما دو هفت کی میگیرم برای 200 روبلیه شیپالنگو یگان میلیون نیست برای 200 روبلیه شیپالنگو برای 200 روبلیه کی میگیره شیرونه دو هفت شیرونه دو هفت هیچ کنیست اکای تیک تاک رقمی 3 و 7 گرفته 3 و 7 گرفته رقم دو را کی میگیره اکوی ما رقم دو یگان کجاست اکوی ما رقم دو دکیه رقم دو هیچ کنیست هیچ کنه باشه اکوی ما رقم 5 میریم رقم دو هیچ کنیست تمام اکای ما سه سوره رقم دو اختا کجما اکای ما سه سوره یک نویس اکای جما راکت کشیدن اکای ما سه سوره 200 رو لاخر راکت کشیدن اکای ما سه سوره 200 رو اکای امواجو 100 میکنه اکای یک نویس میریم داش باشیم اکای انور جون در رقم صفحه کجون ما 300 روبل میمونه میریم اکای تیک تاک جون اکای تیک تاک شی فلان 600 روبل دوری شیرنر اکای ماستر وارش لگا کجون ما رقم در اکای گرفت اکای 200 روبل پارت اکای که نگیره که پاس بگه که اکای انور میتونشه میریم جواب میتیم اکای جون ما جواب میتیم اکای ماستر سوره چالیک نیم اکای جون ما اکای ماستر سوره تمام اکاجما راکت تکن اکای ماستر سوره رقم دو اکاجما راکت تکن تمام اکای امارجون هوز اکاجما پلا کارت اکاجما میکفونه شاید در اکای امار سخته برای سلامتی شما مینوشم اکای ما ای آنها اکای ماستر سوره جون راکت تکن اکاجما میکفونیم گلا دودی با حواس ما وشیخ دیگر کس گلی تغوره تر اکای امارجون دماسکو اکاجون دکدون طرف اکای امارجون آنا اکای درس میریم اکای ماستر جون اومدی اکای ماستر اومدی شی فلان تمام میکشیم میکفونیم اکای ما 1200 روبل اوشا کدو میزنم
رفتیم اکاجوم رقم 5 رقم 5 شیپاناگو 22 اکای ماسر 1200 اکای بگشتکا رقم دقتی جوان کسان سر میرفتگی رقم دقتی بریم رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 12 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 بردی رقم 5 اکا رو میگیم 5 بعد 22 اون میگیم میریم اکای ماستر سوجون 200 رو رقم من دور نتام 200 اکا رقم کلش اکا میتونم تشینا 200 رو رقم من دور شینا 200 اکا میتونم اون میگیم شیپاناگو اون میگیم او انا تمام اکا ما بیس پرابلم اکای ما بیس پرابلم شینا تمام سوخان اکا از دهانی لغون نگاشینا میشه همیشه اکا تکتاگون میشه اکا ما صبر کن اکا ما میشه اون کم بگیم دو کم دیگه بریم اکا کم چیکار میشه دو کم دیگه کم اکا ما بریم شیپاناگو بریم رقمی 6 کاری بزنه او شوا تمام اکای نوزون 600 اکا پاکتوره او آنها اکا تکتاگون میگم بردیم ایشتاده یه در اکا سفره رفتیم بریم اکا جونم رقمی 6 همه تونده بود بریم همه تونده پیشنوی رقم 5 او شنوی اکای نوزون 600 اکا اختای رفتیم اکای ماستر جون جست 100 میگه اکای تجکی جون 200 میمونه اکای روشی جون اکا جون 100 میمونه اکای اینهام جون اکا جون ما 500 اکا داخل میتیم که 2300 میمونه پرایم اکا پرایم اکای منصور جون در اکا صفحه اکا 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 جون ما 3100 میمونه پرایم اکا پرایم اکای انور جون 200 رو میمونه رفتیم رقمی 6 10 ولی رقمی 7 22 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 22 آنها بول دارد رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 10 اکا جونی ما رقم یک بریم وارش دستی سرامی بولوی حال جنگ بولوی حال ننگ بولوی حال باره اکا ما بارا درو بارا میرسیم اکا مردم سرا دکتا که بدروشه اکا وارا کده شیپاناگو رقمی 2 رقمی 7 اکا انوار شیپانان رقمی 1 شد درو بارده کنی اکا اینهام جون 6 تا درو اکا اینهام جون 3 پاسای اکا اینهام جون رقمی 6 درو بارده بریم اکا شون دوز بست اکا روشی دو وارا نام دروی نه تمام رقم 3 را اکا کی دمیتیم اکا ماست سورا دمیتیم اکا شد جون هوز اکا جون صبر میکنیم رقم 4 اکا کی دمیتیم شدی دا اکا شد جون رقم 4 اکا جون ما اختای راکت هم میکنیم اکا جون ما اکا منصور رقم 5 تا درو باردیم اکا کی انا بریم دارشیم اکا انوار رقم 1 اکا منصور رقم 5 درو بارده اکا شدی رقم 4 درو بارده اکا تیک تاک اکا تیک تاک رقم 3 را گرفتای اکا رقم 3 را داخل من اکا ما سه دادمی به اگه دا ورگه ما صفحه دایس کنم وارا کده شیپاناگو رقم 2 رقمی 7 اکا انوار رقم 1 اکا اینهام رقم 6 اکا منصور رقم 5 اکا ماستر رقم 3 اکا رقمی اکا شدی رقمی 4 اکا تیک تاک جون هوز اکا جون ما رقم نداره نه صبر برمیکنیم اکا هوز میشه اکا تیک تاک جون هوز اکا جون خود دفعه رقم نداره میریم انا که همه تونده شیپاناگو بربوری همه تونده پیدا اکا ماستر جون 100 دیگه اکا جون ما راکت کن شیرنا اکا ماستر جون 100 دیگه راکت کن میریم
ҳаматон дар бурбури ҳаматон пешравӣ. Ав мегӯем ака тиктакҷон ҳоз бес акаҷума мешахӯл ака медурем ака меҷангем даракан сахаи ака тиктаки ма ака тиктаки ма ака тиктакҷон корота сабука чи акаҷума ака тиктакҷон мерем ав мегӯем мерем арақами як ҳада мезанам шефалагои 1800 ош шава рафтем анахи бурем анахи шефалаго бурем дарси боши анаҳа акай шодиҷон бурафтем анаҳа хеле шудуктар акай тиктакҷон дар куҷо якаҷума дар Москва яка дар Москва якаҷума дар Москва бо чикор бора акаҷума машҳурем мерем акаҷума айрақами ми як кадо мезанам шефалаго ошта ҷон шава ама дар бурбури ама дар пешравӣ рафтем анахи шефалаго бозимо вара шудай кадо мезанам 1800 рубл ош шава айрақам як берем болу ҳаре ҷанга болу ҳаре вара кани мебинем чӣ гап меша широна кани мебинем акаҷума чӣ гап мешава дарако сатхаи рафтем акаҷума акай анварҷон даракаи насатхаи анаҳа мери дарши ҳаматон дар бурбури ҳаматон дар пешравӣ акай анварҷон сад дига ака ракета мекунӣ анак мерем рақами 6 ака илҳомҷон 2000 од мемон акаҷума ака илҳомҷон 2000 од мемон акаҷума ака анварҷон шерна пул дома акаҷума 400 дига дор шерна гарнес ака раҳмат барои мефаҳмдагид рафтем далши анаки ака илҳомҷон 2000 дига ака дори мерем акай мансурҷон 2800 дори шерна мерем далши акай кимон мастер акай мастерҷон 100 дига акаҷума ракета мекунӣ шерна мерем далши акай шодиҷон оо мешем ҳаматон тамом ҳаматон дар бурбури ҳаматон дар пешравӣ шуханаго 1800 ош шава айрақами як мерем рақами 1 11 рақами 2 22 рақами 3 10 рақами 4 10 рақами 5 22 рақами 6 21 рақами 7 10 акаҷони ма бозимо вара шуда айрақами 3 мерем марҳамат 900 рубли вара ана ҷои ҷанга ҷои нага ҷои шапушап 900 рубли вара ҷоиш 5400 анаҳа акай тиктак раис свеж воздух дайку мерем мерем шефангу вара када якума рақами 2 рақами 5 900 рубли соҳибу рақамо ки медроя тамом ака илҳомҷон гап нест акаҷома бинавис ака дар ватсап ака 2800 2000 така рӯй мекунам акаҷонума рақами 63 холӣ будай анака акай анварҷон варада медроӣ акай анварҷон рақами 4 кани шефанаго нақл мекунем акаҷонима нақл мекунем акай анварҷон рақами 1 шад дурварда нарадим акай анварҷон рақами 1 ин акай тиктакҷон чанда медурӣ акай тиктакҷон бугу рақами 4 акай шодиҷон варада ҳаст якалима ёки нести акай шодиҷон варада ҳаст яка ёки нести акай тиктак медурӣ акаҷома ёки не бугу акаҷома ин любой рақамша бигӣ ай 3 то 7 акай назиҷон салом алейкум акай назиҷон рақами 6 айхтай акай шодиҷон рақами 4 дуровар вараи насарубад акай шодӣ рақами 4 дуровар акай назиҷон ракетача акай назиҷон рақами 6 айхтай акай вараи насарубад мерем акай шодӣ рақами 4 акай тиктак кадомиша бигирам акай тиктакҷон бугу акай кадомиша бигирам ордаро азиз рақами 7 рақами 3 ходимо акай тиктак ҳам 6 мегири ҳам акай назир ҳам 6 ҳам 7 ака акай назиҷон ай рақами 3 мекашем шефанаго ай рақами 3 кадомиша мегирем мерем акай назиҷон 6 мегири ёки 7 акай ёки ҳардуша бугу акаҷони ман сухан аз забони луғмо ширин аст мерем акаҷони ман дарс борчи кадом мезанам ширина ошак ҷон шавад тамом ака 6 7 айхтай рақами 3 мона ки мегира шефанаго рақами 3 тамом акай назиҷон ракета мекунем брен акаҷони ман бани як дигар кунда рафтем ҳаматон дар шефанаго бурбури ҳаматон дар пеш равӣ ав мегӯем шефанаго ав мегӯем
او میگیم شیرونه او میگیم رفتیم همه تون بروی همه تون پیشایی دولت گلی تیریزر پس اموناز میکنه خوش میجور رویزه رفتیم این نفتون بروی برای نکوی ما یاباسون بروی رقم اکای تیک تاک رقم شیرا نمیگیریم اکای تیک تاک رفتیم داشتی بوش میریم تمام اکای شدون ساعت ویز اکای او سراش اکای تریجون اکای تمام اکای تیک تاک جون 300 دیگه کدوم راکت هم شدن آن که شدن 5400 دیگه کدوم مزد خوشک جون تو شوان بریم برای نکردیم ما باید نبیار تو در یکوس میبریم اکای شد جون برای یکوس میکنم اکای شد جون برای یکوس بریم داشت باشیم همه خدا بگوری همه خدا پیشوی بریم اکای ما داشت باشیم اون میگیم شیفانگو آنها میمونیم اکای ما میبریم رقمی 3 میریم آنها همه کسان شما نشیرون مسئلاتتون رو کدن گیرین اکای ما مسئلاتتون رو کدن گیرین آنها رفتیم اکای انوار جون 507 اکای 402 اکای ما او میشیم شیرنا اکای شجون او میشیم اکای نظیر جون اکای نظیر جون 1800 اکای 7 اکای 200 دیگه دور شیرنا در دست ما میریم دارچی اکای تیک تاک جون راکت اکای تیک تاک جون پول دوم اکای ما او میشیم آن که شیرنا کادم میزن اوشک جون شا همه تون داشته پناگو بروره همه تون پیش روی او میگیم شیرنا او میگیم برین اکای ما یگونسمی برین چانی شیرپناگو میرین دارچی بیست اکای مسیج سورجون تمام اکای مسیج سورا هوز بیست اکای ما هوز بیستو راکتا چکن اکای ما خول میشه شیرنا راکتا چکن خول میشه چونه تمام همه کسا رفتین اکای ما کفنون 5400 او شوا هوز بیست اکای ما خول میشه شیرپناگو می جنگیم تمام کفن اکای ما 5 خط کی میره گفتای ایستادگی اکای مسئلاتتون کنین با حضور اکای ما کیروتون автомат خودتون گرانتا با حضور میریم مسئلاتتون رو کدن گیرین شیفالانگو آنا تو رفتیم کنی برین اکای نازی جون لوگو کارتا دکا ما چی یاون کس برام خدی دکا یاون کس برام اکای جون ما یک تایلاگ میمونه شیرنا 6 7 خط کی میره اکای ما 6 7 خط کی میره اکای ما 6 7 خطی 1000 روبلی چند روبلی که هزاری یکسمی 6 7 خط اکای ما کی میره مسئلاتتون کنین 6 7 خطی کی میره شیفانگو 6 7 خطی آنها دسمی تمام 1.5 دسمی اوکی شد شیپانگو 1.5 دسمی اوکی شد اکوی ما رقم 6 7 خط هیچ کنه میره 6 7 خطی یکسمی اوکی اکای نازی جون اوکی باشه برادر عزیز این اکای کی اکای نازی رقمی 4 7 میگه کی یکسمی میری اکای نازی جون اوکی باشه که اوکی کن 4 7 یکسمی اوکی اکوی ما رقم 6 خطی کی میره رقم 6 خطی اکای انور جون اگر انور اون دازوری خودش رفتگه برای نمیگه نمیشه اکای تیک تاک خطی رقم 4 برا اکای تیک تاک جون خطی رقم 4 برا 4 3 اوکی چش ده و اکای ده اکای جواب نداده سوزی اکای تجکی هم جدی ابو شکل جواب تشیر نه اکای تجکی خودش اکای چلکی خپای 4 7 اوکی تمام اکای جون ما میکفونیم کلمه میزنن 5400 روبل او شوا همتون در بلوری همتون در پیشروی 6 خطی دسمی کی میره گفتن 6 خطی دسمی ایستادگی ما 6 خطی دسمی کی میره
Акай Анвар, не акай Тиктак. Як дака невигна акамиша. У ака уже ака рафтагиай. Акай Анвар уже ака 2000 ака рафтагиай. 3000 ака меброра метака дахлиш ҳеч намемона. Медон мен як акай киай. Акай Анварай. Тамом, яксими окей будай. Акай Анварҷон, яксими окей. Тамом. Акай Анвар рақами 1 рақами 3 яксими окей. Акай Анварҷон рақами 1 рақами 3 яксими окей. окей боша ка окей кин мекафонам. Рақами 6 қат ҳеч кака намера. Рақами 6 қати дисми ҳеч ка намера. Тамом. Акай ҷаҳуҷон ҳоз ака мебинем. Рақами 6 қат ҳеч ка намера. Нестай. Мекафонам акоима када мезанам 5400 рубл боша. Рақами 3. Рақами 3 20. Рақами 4. Рақами 4 21. Акай ҷаҳуҷон чхели? Рақами 5 22. Рақами 6. Рақами 6 11. Рақами 7. Рақами 7 22. Рақами 1. Анаку рақами 1 10. Рақами 2. Рақами 2 20. Анаку шерои нари ма ки бошем бозимо вара шудай. 2700 марҳамат вара. Вара 2700 ай рақами 6 мекашем. Ана шерона рақами 5 рақами 7 вара кадай. Зинда боша кадем мо бо ту мефаҳмем акай ча ҷараён. Анаку вара. Ҷои ҷанг, ҷои нанг. Вара када шепаланго рақами 5 рақами 7. Ки вара медрог? Анака акои вара дрог акои ҷанговарои ма. Кани акои ҷанговарои ма кани сухан мекунем. Акои ҷанговаро. Оз акай Мансурҷон надуроянака тақсим мекунам. Надуроянака тақсим мекунам. Акай ки? Акай Анвар нести? Акай Шодҷон нести? Акай Анвар надуроя, акай Шодҷон надуроя. Рақами 3. Рақами 3. Надуроя. Тамом. Акай Анвар дуромадай. Оз акай Анварҷон 1 минут. Акай ки? Акай Назир. Рақами 6 та медурори акай ёки не? Акай Назирҷон рақами 6 та медурори? 7 акай киай? Назирай. Акай Назир рақами 6 та медурори акай ёки не? 2700. Не боша ка бугу не акай Анвар да метин. Акай Анварҷон. Акай TJK 200 дори. Акай TJKҷон 200 рубл дори. Акай TJK 200. Кай Назир 7 6 7 акай сесмич. Акай Назир, акай Анварҷон рақами 6 дуроварди. Акай TJKҷон медурои ёки не? Тамом. Рақами 6 акай Анварҷон айхтай. Акай ҳози. Акай Анварҷон рақами 6 акай айхтай 2700 ракета. Акои ма рақами 1 2 3 4 вараи 2700 худа холи. Акай TJK медурои? Акай TJK рақами худ 2. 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 Медурои ака? 7 акай Назирай. 7 акай Назирай. Ака 7 акай Назирай. Кани шепаланго ки медуроя бо? Акай TJKҷон ҷавоб табита кадимо медурои надурои акай? Лайкнем. Картара кашдан гирем. Берем ай рақами 6 мекашем. Ай рақами 6. Акай TJK не ака. Акай TJK гапа гӯшунака. Карда дака вара ка. Ҳар карто дака вара ка. Ана бо ака бади вара ака бо вара шуд. Там хака файруд кадом ака рақами 7 ака ҷавоб надодӣ. Ваҳша ка ҷавоб надодӣ. Ба рақами 7 ака даки додем. Акай Назир да додем. Худ аками тамошо кардист ака бо чака меги ман ҳафта бозӣ накардистам. Ҷавоб надодӣ. Акаҷума ҳоз ака рақами 2 акаҷума айхта тамом. Мерем. Анаку акои ма бирем. Оҳ акай TJKҷон дакуҷо мегард акай TJKҷон. Дар акам сафқаи. Анаки дарс яфти. Анаки акай Анвар пул чапарто шепаланго бирем. Анаки акай Мансур акай ки? Шепаланго бирем. Бирен акои ма бирен дарси. Бирен акои ма дарси. Нахм бинем.
7200 ош шава шефанагу 7200 ош шава кадом мезана ошак ҷон пешам ҳама хонда бурӯям хонда пешавӣ акои ма рақами 1 2 3 4 вараи 2700 холия рақами 1 2 3 4 вараи 2700 холия акай теҷекеҷон он бесака бо акай хонум дака сабу дига дошена мерим анаки кадом мезана ош шава мегим акай амардон омади акай амардон омади 7200 ош шава шефанагу кадом мезана рафтем акай амардон омади шена омадаги бо чека бо омадун шена брен акай ма ягонсин брен шена фанагу акай мансурун бре акай ягонсин акай мансурун бре акай ма академа бра ягонсин ҳава яка ҳапарс шоха акай бе акай зилоҷон судаги оз акай ма карта шудестам брен акай ма дарс борсе акай анварҷон рақами 6 раф акай сесомини окей акай анварҷон рақами сесим нарено ки дисми брен ба ҳама то дисми брен тогри меша негта акай анвар негта анаҳа акай анвар хел дака тоқа акай ҳиш какакан амери мерем рақами 6 тамом академа тамом акадхон ака лезба рафтем акай мансур акай ки бадихтон ака бурем сесми брен акайма сесми брен анаҳа дусмия сесми брен мерем академа 7200 ошава кадомегана анака я боза акума мешунша кадомега ошак ҷон фошава емонем акума мебуремша ай рақами 6 6 7 5 6 7 5 6 7 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 анаки шерона маслиҳатотон пухтагӣ ки боша ки ма кафон кунем мекафонем тамом кафон акай назиҷон акай пурдиҷон успеҳ накард якаҷома се акай рақам холӣ буд кани кадом мебурид ош акай назиҷон рафтӣ ё ки не акай назир акай 5 қат акай рафтӣ ё ки не тамом акои ма мухлисӣ мекунем шерпалангу 7200 рубл ош шава акай пурдиҷон ҳоз якаҷома нестай давара не ки холӣ буд тамом ош бесто ҳафт бес истодагиам акай таҷикиҷон сабр кун акаҷома акай таҷикин хел акай вара акай қати ҳама мерафта акаҷома бесто акай акай маслиҳат шабуд бикуна акай назир рақами 5 қат акай 2000 окей ака окей боша ака окей кунака бикафонем меша тамом акай назир акай мансур сесомони мега окей акай мансур сесими окей акай мансур сесими окей акай мансурҷон мекафонем акои ма кадом мезанам ош шава 7200 рубл акай мансур и шаб мепурсӣ и яка ҷавоб наметиҳад и якаша мепурсӣ и якаша ҷавоб наметиҳад ман намедонам ё чӣ хина вай кунам не дисмӣ гуфтай акай назир дисмӣ дака окей не ака бугум мекафонуш акай назирҷон и ака дисмӣ мега кани бугу шепаланго акай назир ҳо не неша бугу шенар авун мегем шепаланго авун мегем бахли хафчун вақтам акай назир қати ҳич ка нарафта акоима акай ягон кас қати ҳич ка нарафта кадемон мезана ош шава рафтем рақами 6 20 рақами 7 11 рақами 5 11 бурди акай анвар ош шава мегем акай анвар ба 20 ак мерем дарши ҳама ҷои хумонда мешинем бо ҳама ҷои хумонда мешинем ош шава ана ё ҳода масъулият бурам ош шава мегем акарам авун мегем шепаланго авун мегем анаки шерона шер бародара хан ош бале акай амарҷон ош шавата шепалан анаки мерем дарша акои ма бозира медавонем акай мастер сура
جای خالی دارم ما زکاجون اکای جان صبر میکنیم ما زکا خالی است نه اکای نوزیجان مش خالی است اکای تنجون هم جدی آج بس اکای جان اکای تنجون هم جدی اکای ماست سرازون بس رقم میگیره اکای ماست سرا اکای ماست سرازون رقم میگیری آج بس اکای تنجون رقم سرا میگیری یا که رقم شش آج بس شفانگو اکای ماست اکای ماست بیاری یک تا دیگه اکای یک تا اکای تیک تاک بگم اکای بجنگار اکای تیک تاک اکای پیش اخیر داد آن اکای بس شفانگو نوبت من دیدم که نوبت کیه تمام اکای آج بس اکای اکای جون ما هوزی اکای جای خون میگیره خالشا با اکای شودی میگیره با اکای نظیر جون میگیره این اکای جون من نوبت نخوندم اکای جای خون اکای شودی اکای نظیر بس اکای ما خود میشوم آن اکای رفتیم درسی اکای تیک تاک جون راکت کن رفتیم اکای تجکی جون او میشیم اکای روشنی جون او میشیم اکای جون ما اکای روشنی جون شیپانا جون هم جدی او میشیم اکای الهون جون اکای الهون جون رفتگی آن اکای بس یا صفحه دستیم از صفحه دستیم میریم درسی اکای تجکی دار اکام صفحه هفت ده کجوم اختای اکجوم او میشیم رفتیم درسی اکای روشنی جون هم جدی اکجوم اکای روشنی جون داخل چهار کجوم او میشیم شدنا میریم درسی اکای منصور داخل پنج کجوم آخر کجوم 2700 میمونه تمام کجوم بسته میریم درسی اکای انوار جون در او شا اکای انوار زاد نکی آخر دگیری اکای انوار جون 7100 میمونه شی فلان میریم درسی اکای ماستر سورا کجوم رقم 3 کجوم اختای 508 کجوم 402 میریم درسی اکای کیمون تیک تاک مون اکای تیک تاک جون اکای تیک تاک شی فلان رقمی 6 کجوم اختای 600 دیگه دور شدنا تمام کجوم همه تو بوری بو بوزیدن میدونیم تمام اکای جایهون یکم موچ داده اکای شودی اکای نوزیر جون صبر میکنیم شما می جنگیم رفتیم رقم 7 بسیار اکای تجکی جون امجدی رقم 1 20 رقم 2 بسیار آها بیواره رقم 3 10 رقم 4 11 رقم 5 22 رقم 6 بسیار بود رقمش 5 اکای روشن میگیم 5 بر 22 اکای تجکی جون پافتوری اکای تجکی جون انا که بستو اکای نوزیر اکای جایهون امجدی اکای نوزیر تمام اکای جون ما راکتاشا میکنیم بریم اکای ما اوش شوا میگیم اوش بولسون اکای انوار جون اوش شواتا شیطانان اوش شواتا آن که رفتیم درس باشیم هم اکای نبودون هم اکای نبودون هم اکای تجکی جون راکتا کنیم بریم اکای ما درس باشیم هم اکای نبودون هم اکای پیشاری اوه اکای نوزیر جون نرد بینم بسیم اکادیما هاش خود میشه شیپانگو میریم جنگیم تمام اکادیما راکت کن اکای رشید جون راکت کن اکای رشیدو تمام اکادیما میریم داشتیم همتون بوبوی همتون پیش روید نهارتون بینو شیپانگو شما دینه شیپانگو شما دینه درکو صدقه رفتیم اکای منصور جون اوش شما میگیم اکای انوار جون اوش شما میگیم رفتیم اون میگیم شیرونه اون میگیم گلی تیریزا کسی اموناز میکنه خوشم جوش بریزه رفتیم اکای تجکی جون راکت میکنه اکای جون ما تمام اکای جون ما میریم اکای روشی جون راکت چا میکنیم اکای روشی جون راکت میکنیم میریم اکای منصور جون 2700 شکلی ما 3200 میمونه اکای انوار جون 7000 میمونه شیرنا اکای ماستر سورا اکای ما 300 میمونه اکای تیک تاک جون شیرنا 500 میمونه داو میگیم شیپانگو او میگیم اکای ما پل پارتوین اکای جون ما پل پارتوین آن اک میریم اکای رشید جون پل پارتو اکای جون ما
Акай Тринкаҷон, акай Теҷакаҷон пул партон. Акай Ҷайҳунҷон пули Дакаҷон омада ширна акай Ҷайҳун. Акай Ҷайҳун. Ҷайҳунҷон акаҷомаш 700 акай ҳисоб мекунӣ 700 дорӣ. Акай кимон Назирҷон 200 дорӣ. Аву мегӯем. Акай мас акай ки? Рушиҷон. Акай Теҷакаҷон куҷо шидӣ? Мекафонем акои ма мерем. Рақами 6. Рақами 6 тамом акаҷона рақами 6 20. Рақами 7 21. Рақами 1 12. Рақами 2 20. Оз акаҷома сарф мекунем. Ту зиқ шидӣ акай Назирҷон. Оз акаҷома ман сарф мекунем. Ман асла бухонам акай рақами 4 10 омада. Рақами 5 22. Бо бурди рақами 5. Анаки бестем. Бесто ана атоз бестем. Акай Теҷакаҷон куҷо шиди акай Теҷакаҷон? Акай Рушиҷон куҷо шиди акай Рушид Чепаланго? Анаки мерем. Мерем дар чиёз акаҷони ма мо меҷангем. Тани акай Рушиҷон акай Теҷакаҷон пулотон омадеста Чепаланго. Анаки гира давотҳар кардем Чепаланго кафон сар кардем. Гира давотҳар кардем кафон сар кардем. Анаҳа бесто акай Назирҷон. Ау исто акаҷома исто. Оз акаҷома энеми ба фикр ки рақам қол меша бесто. Бесто акай бахти. Оз акай Ҷайҳунҷон якон неси оз бесто. Оз акай Ҷайҳунҷон якон неси оз бесто акай рақам бекушеда рақам мекун. Эсен акай ма рақам коноши меҷангем. Меҷангем Шепанаго меҷангем ау мегӯем. Тамом. Мерем ҳама да ози рақам метум Шепанаго мерем рақами 6. Рафтем Шепанаго. Анаким бесен. Акай Ҷайҳун. Акай Ҷайҳунҷон рақами 2 мегирӣ ё ки рақами 7? Акай Ҷайҳун. Ҷайҳун. Рақами 2 акай ё ки 7? Як чака бигӣ. Акай Ҷайҳун Шепаланг. Анаҳа. Акай Ҷайҳунам ба караки захша. Мерем. Акай Ҷайҳун куҷо шиди акай Ҷайҳун? Акай Нозирҷон амҷади акай Нозир. Акай Нозирҷон. Тамом акай Нозир. Охир акай Ҷайҳун рақами 2 мегира акай ё ки 7? Акай Ҷайҳун кадомша мегира акай? Оз бесто. И ҳо гуфта шиштияна якои ма. Акай Маҳмадҷон оз бесто акай қол мешта. Анаки акай Ҷайҳунҷон рақами 7 акай эфирта пеш кун. Анаки мерем. Акай Нозир. Акай Нозир 2 рақам мегира акай ё ки 1? Акай Нозир 2 рақам мегира акай ё ки 1? Рақами 2 4 акай холия. Акай Нозир ҳар душа буд 1 дахида дутун. Тамом. Акай Нозирҷон рақами 2 мегири ё ки 4? Акай Маҳмад. Тамом. Акай Нозирҷон рақами 2 ахидр. Акай Маҳмадҷон. Акай Маҳмадамӣ рақами 4 мегирӣ? Акай Маҳмадамӣ. Акай Масесураҷон хидр рақам дорӣ ку? Акай Маҳмадамӣ. Акай Маҳмадамӣ. Амҷади акай Маҳмадамӣ. Акай Маҳмадамиҷон тез акаҷома пул парто акаҷома. Тез акаҷома пул парто. Акай Маҳмадамиҷон рақами 2 ахитай ширна. Акай Маҳмадамӣ рақами 2 ахитай. Акай Нозирҷон рақами 4 ахитай. Акай Нозирҷон 100 мемона. Акай Ҷайҳунҷон 600 мемона. Акай Маҳмадамиҷон ракетача мекунем. Анаки рафтем. Акай Мансурҷон дар рақам садқа акай карта акай зад. Ман картата ҳамина бо картаи худ задан акай 2 бошида акай зади сай. Бо акай картаи худ задан 3700 мемона. Акай Анварҷон 600 мемона. Акай Мастер Сурат 200 мемона. Акай кимон Тиктакҷон 400 мемона акаҷома. Акай кимон Маҳмадалиҷон ракета мекунем. Мерем акаҷома дарси боши. Рафтем. Рақами 6. Авун мегем рақами 6. Акай Назирҷон ма акай рӯз рақами 7. 22 май рӯз акай беҳол бемадонам. Акай Анвар ҳисоб накардем. Акай Анварҷон Шепаланҷон. Ахир акай 6900 мемона акаҷома 6900. 6900 акаҷома рақами 1 20. Рақами 2
20. رقم 3. رقم 3 20. رقم 4. رقم 4 21. رقم 5 21. اکاجون ما بولون رقم 7 شما میگیم رقم 2 میریم. او بگو اکای کیمون اکای جنگجون او بگو شیلنر او بگو آنها میریم دانشی گلا داوتا کردیم شیپانگو کافان سر کردیم آنها میریم دانش شیپانگو می جنگیم اکوی ما همه تو بگویم همه تو شیپانگو اومدی کو این ناتون بینو شیلنر ناتون بینو آنها میریم اکای محمد علی جون پروت محمد اکای محمد علی او میگیم شیپانگو او میگیم گلی تیرزا او اکای نازجون سخان دهان لغماشونه شیپانگو سخان میگن دهان لغماشونه این روز دوبان نیست این روز اکر دوبان نیست که نستیرون من نیست این روز اکر دوبان نیست دعوای دیل من نیست اکر کی اکر نازجون دعوای دیل من نیست اکر جایهون جون 1100 نمونه انک میری دارشی اکر نوزر جون 1000 نمونه اکر جون من رقم 4 اکر جون من اختای اکر منصور جون 3600 نمونه اکر انور جون 6800 میمونن اکای ماستر جون 100 میمونه اکای من 100 میمونه اکای تیک تاک جون 300 میمونه در رقم صفحه اکای محمد علی اکای جون من 200 دیگه میمونه تمام اکای جون ما میریم آن که شیونا شیپانگو گلا داو تا کردیم کارتورا گویدن اثر کردیم میریم رقم 1 11 رقم 2 یا که ما اینو میگویم یا که ما رو میگه رقم 2 11 رقم 3 30 رقم 4 رقم 4 30 آنها دو تا نمرده برو مادر رقم 5 20 رقم 6 11 رقم 7 بوشه شیرونار 20 آنها که شیپانگو دو تا نمر وارا خدگه رقم 4 میریم آنها که کی میدوره آکاجون ما جون تونا گردم یا لایک بزنید 10 تا لایک بشه جون تونا بگردم اکو ما یا لایک بزنید 10 تا لایک بشه او اکا انارجون درو وارا کده رقم 3 و رقم 4 آنها میریم اکای انور جون رقم 1 درو اکای تیک تاک رقم 6 درو اکای تیک تاک جون رقم 6 درو اکای منصور جون رقم 6 درو اکای منصور جون رقم 5 درو آنها اکای نظیر جون رقم تا نمی درو اکای نظیر جون اکای محمد علی جون نظیر رقم اکای محمد علی جون اکای محمد دمی اکای جون رقم 2 تا نم اکای نمی دروری اکای نظیر جون جواب میتیم شیفانان جواب میتیم شایگاه رقم 2 5 2 7 خو جواب میتیم اکنون دو ده بله اکن دو تا سینو مارو اما وقت تمام اکن بریم اکای ما رقم 2 اکای محمد علی جون نمیگیری رقم 2 تا اکای محمد علی جون شیفانان جون سخن میگن اکای از زبان مولکمون نگشید نه کن اکای سخن کن شیرنت سخن تمام اکای من علی جون رقم 7 اختر اکای ما رقم 2 فلومون اکای ما رقم 2 فلومون میریم اکای ما درس بوشی همه تون داشتی خواهد بگوی همه تون داشتی شایی او میگیم شیرنا هنی یک بودگاه شیرنا او میگیم یه درکوس از خیلی شما دنی اکای ما چهره کمی برای اکای بگذاریم بخیز اکای سرا داریم شو اصلا بخون اکای دبیون بشنیم بود تو شما بزنیم بعد شما اکای با شما میکنیم تو سرا بزنیم تمام اکای نواجه رقم ده اختر میریم روز ماشهر شو جون روز با این کارتا پارت چسبه چله کارتا رو عوض کنیم تمام اکای ما بریم سه خط 500 میرم سر اکای ما سه خط 500 میرم ببین شما اگر که ما را اجداد کنید تو شیپانگو شما ثواب میگیرید یک اودای ناموسکن اگر شما اجداد کنید دبیرن خب اشفت ما شما ثواب میگیرید میرید یه چکه جای اونجا باراش دیگه شیرنال باراش دیگه رفتیم آنا حقیقی میریم اگر جای اونجا شیپانگو اسپل نکردی شیرنال باراش دو دیم رفت میریم اگر نازی جون شیرنال رقم خود رقم 4 آنا رفتیم اگر انور جون را یک در گرفتای
6200 میمونه کجا 6200 میمونه. اکای تیک تاک جون در رقم صفحه که او اوشنیم رقمی 6 گرفتی انا که میریم دارچی اکای منصور جون رقم 5 کجا ما درو وارد اکای منصور جون 3300 دیگر میمونه میریم دارچی اکای نظیر رقم 7 که درو واردی اکای نظیر جون اخدا کجا ما 8 اکای نظیر جون اکای نظیر جون 700 دیگر میمونه شیر کنم اکای محمد علی جون اسپل نکرد کجا ما نام میگی کجا ما اکای محمد علی فیر تپش کن اکای محمد علی جون کسی جواب میتونی چی کنه اکای محمد علی جون اکای بعدی باید تمام اکای دو نمیشه اکای محمد علی جون رفتیم رقمی 4 همه دا بربوری همه دا پیشروی رقمی 4 شیپاناگو 20 اکای محمد علی جون شیپاناگو دکچو میگردی رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 23 رقمی 1 22 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 21 اکای ما بربودی رقمی هم اکای نظیر ای رقم یک میریم او شامگی مکرم او شامگی مکوی ما او شامگی شام اکای نظیر ای نارتو بین او میگین شیپاناگو او میگین اکای تیک تاک جون پافتوری همین کارتا را یاد باش اکای تیک تاک جون پافتوری شیر نه اکای تیک تاک جون پافتوری شیر falan tamam اکای جایون رقم دکا ایخته دا بوزی پراستوی اکای جایون رقم دکا دا بوزی پراستوی اکای ایخته شیر نه رقم دکا دا بوزی پراستوی ایخته دوباره اکای فایروز کلمه که ندارم ولی چه با دو دوباره نه اکای جون ما اکای تیک تاک جون اکای یاون کازامه تیم اکای جون با پارت دکا بو نوبات نگیرو شیر نه خاله اکای جون بخش کنه نمیشه ببین خالی شیر falan مودا نمیشه نه بریم درسی اکای جون ما درس بورشی همتون دا بربوریم همتون دا پیشروی بریم رقم همزن ای رقم جوای خایج گم نه اکای جون ما یاون جوی وقت نیست اکای جایون جون تمام اکای رقم دا اخته اکای بو رفتیم انا که ای رقمی 1 انا که شیپاناگو میریم کی نوبادا بود نوبادا کی بود همه کسا شیپاناگو تمام اکای جون ما اکای تیک جون ما اکای تمام اکای ماستر سالون قبل نیست اکای تمام اکای جون ما میریم اکای جایون جون اکای جایون جون میریم اکای جون ما او اکای شو اومده رقم 6 اکای کی دمیتون خواهی اکای ماستر سالون میتونیم که او شوید تمام اکای جون ما 10 میلیون دختر که ما 10 میلیون اکای که 10 خود برنامه 1000 روبل میشه اکای ما اکای دایی 1000 روبل اکای اکای میگویند با بریم اکای جون ما داشت رفتیم ای رقمی 1 اکای تیک تاک جون با میدوی اکای جون شیر کنم ساو میکنی اکای جون ها میگیریم اکای محمد جون دو جوش در اکای جون ما میریم ای رقمی گاهیم تمام میریم اکای جون ما داشت باشی در اخوص خواهد همین تسته جواب چی نکنم تسته دوست دارم اکای جایون جون 1000 نمون اکای جون ما اکای نظیر جون اکای نظیر جون 1700 پیلوسی 700 2400 میمونه اکای جون ما اکای منصور جون 3200 میمونه اکای انوار جون 6100 میمونه اکای جون ما اکای محمد جون او میشیم رقمی اکای ماستر شیپلان خود اکای 100 روبل دوری اکای ها اکای ماستر جون خود اکای 100 روبل دوری اکای رقمی 3 اکای اختای اکای ماستر رقم 3 اکای اختای اکای خود اکای 100 روبل دوری اکای محمد علی جون رقم 10 اکای 100 روبل میمونه یه ماردک خوب اکای ماستر جون 100 روبل اکای جون ما دوری شیر نه الو
او اکن نوزجو گوش دارم اکن این شکلی من کارتا دکا زد اکن انا 10400 داری آه تمام اکن دواتسا اکن نویس رقم حوز زکاجو من نسخت اکن داناباد من اسم اکن ابزت نکن باید بکنم خب تمام اکن گاب نیست اکن گاب نیست میریم اکوی ما رقم 6 دکی گیرم رقم 6 اکای شو رقم 6 میگیری اکای شو رقم 6 اکای شو جون رقم 6 میگیری اکای شو رقم 6 میگیری اکای تیک تاک بسو اکای تیک تاک رقم 6 اکای اختر رکت اکن شیرنا میریم رقم 1 شی پلنگو 11 رقم 2 رقم 2 22 اکای تیک تاک جون برا کاجما رکت اکن میخزم اکا پریریف بعد پریریف بود دوام میتیم رقم 3 22 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 10 اکادمی من برای رقم 3 میریم آن اخیر جوی نگه جوی جنگ مرحمت کی میدره شیپانگو اکاد کاجون رقم 6 رقم میستا بعد یکا بعد پریری فقط کاکا رقم میره اکا اسپید میکنی شینا بعد پریری فقط میدره می جنگیم اکاد کاجون راکت اکن اکادمی من میریم وارا دکی میدره وارش ده شیپانگو رقم 2 رقم 3 تمام اکای جنگ هجوم گاب نیست اکای جنگ هجوم تمام اکای انوار درو من اکای انوار رقم تمام اکای جما اکای انوار بریم اکای انوار جون اکای نازی جون میدروی اکای انوار رقمی 6 درو وارد اکای منصور جون رقم 5 درو وارد خانم اکای جنگ هجوم دعوتساب بنای اکای جما راکت میکنم شیرنا دعوتساب اکای بنای اکای راکت میکنم اکای جنگ هجوم 1000 دور اکای جما اوشتک جون شوال نره بینم بریم اکای نازی جون وارد میدروی اکای نازی جون شیپانا جون وارد هستی میریم اکای جون ما دالشی بولشی میریم دالشی سورا یک چورا پم میگیریم آنها میریم اکای جون ما رفتیم اکای حکیموف السلام علیکم اکای حکیموف جون السلام علیکم آنا کی میریم او آنا او میبینیم اکای کی جون اکای تجک جون روز میبینیم شیرنا همه کانتر بوشیم اوز اکای تجک جون دار رقم صد خیلی میبینیم اکای جون ما میبینیم میریم اکای جون ما برادر عزیز رقم 147 خونی داره اکای نظیر رقم 4 شامه درورا حالی بومو رقم 17 خونی داره کی میگیره 17 واردا بریم واردا خونی داره شیپانگو بریم 300 اکای حکیم جون 300 اکای من 300 اکای نظیر انجام اکای نظیر بریم اکای ما دارش بوشی رفتم بریم رقم 3 حالا میزن اوشوا اکای تجک جون چند صفحه اکای ما او گذاشت اکای ما تو دوما داشت اکای ما اکای تجک جون تو دوما داشت شیری پلان بریم رفتیم همه برادر رقم 17 خولیه 17 چون خولیه آنچه بریم دست بوش کمی بزن اوشت جون یوش میشه همه تون بگیریم همه تون پیشتری آنها رفتیم همه تون شیپانگو بگیریم میگیریم شیپانگو میمونیم آنها ببریم آنها شیرونار دالش بولشی کی بوشه دالش بولشی بوشه شیپانگو میریم دالش بولشی
Darshi borshi şerunar. Darshi borshi. Darshi borshi. Darshi borshi. Акои ма ҳеҷ канадам эд заибат карди ками телефона. Мерем. Ҳамин даифи бишнен шепалангу ҷонтона гардам бо ма зан зада нагард. Акай Назир. Акаҷои ма рақами 4 акаҷои ма бара медурад ака 300 рубла. Тамом ака. Оз акаҷои ма ҳамун 2400 акай истодагия. Тамом. Рафтем. Рақам 1 ҳафта ҳеҷ кана мегирад. Рақам 1 ҳафт. Намегирад. Мерем рақами 3. Акай Алишерҷон ҷон успед накард акаҷои ма 1 2 3 4 5 6. Акай Мансурҷон дига бинохӣ ҷавоб наметиҳад. Акай Мансурҷон ҷавоб наметиҳад дар рақам садқаи дар рақам садқа. Мерем акай Анварҷон. Ман аср хонум ки ман бозитона медавам. Ман дар фикри асрам. 5800 дод мемона акай Анварҷон. Акай Мансурҷон 2900 дод мемона акаҷои ма. Ҳоз баъд яъни вара як ҷобаҷо мекунем. Мехезем асра мехонем бо давом метем. Акай Назирҷон 100 рубли дод мемона. Рафтем каду мезанам 1200 ошава. Рақами 3. О акай Таҷикаҷон салом. Рақами 3 22. Рақами 4. Рақами 4 20. Рақами 5. Рақами 5 20. Рақами 6. Рақами 6 12. Рақами 2 бошад. Рақами 2 20. Акои ма боз буди рақами 3 ошава мегим акаҷони ма картара мекашам, рақамора ҷобаҷо мекунам, мехезем акои ма асла ҳама каса мехонем ау. Асла мехонем мебием меҷангем. Акай Назирҷон акай 2000 картон такаёк якним азор. Акай Назирҷон 100,100 дор акай 2000 картон такаёк якним азор акай 600 барои бозӣ монем. Ошава мегим акарам. Бугу акаҷои ма бугу. Берем. Тамом акай Назирҷон. Берем. Ан акай дарс боши. Акаҷои ма мекашем. ҳози акай Шоҳҷон ҳози акаҷои ма ҳози шерунаро мебинем. Тамом. ҳама каса шумади шефанаго. Мехезем акаҷои ма ҳама каса асла мехонем мебинем бо меҷангем. Рафтем рақами 4. Нартон бирем ошама мегим ан акай шефанаго тасаф. Акай Шоҳҷон оз як минут. Акай на сафеднавиш мекунем акаҷои ма махта обязательно менависем. Мерем. Ана крафтем акаҷои ма дарси боши. Дарси боши. Акай Анварҷон махта якум оча мес. Акай Анвар. Рақам 1 акаҷои ма рехтай 5800 акаҷои ма дошти акаҷои ма. Оз акай картата минус намекунем. 5800 доред. Мерем дарши. Акай Мансурҷон. Мансур. рақами 5 акаҷои ма рехтай 2900 акай доред. Акай ҳозир рақамата минус намекунем. Акай Мастер Сура. Акай Мастер. Рақами 3 акаҷои ма рехтай ҳозир акай 1200 акай дори шед на картата минус кардаги нест. Мерем дарши. Акай Тик-так. Рақами 6 акаҷои ма рехтай акай ракета мекунем. Мерем дарши. Он акай рақами чандон? Акай Моҳӣ. Акай Кимон. Рақами 2. Акай Маҳмадалиҷон. Рақами 2 акаҷои ма рехтай акаҷои ма 100 дор акаҷои ма ҳозир акай картата минус намекунем. Акаҷои ма ҳоз бесем. Анак мерем. Акай Тиктакҷон там рақами 6 акай истодагӣ ака. Акай Тиктакҷон бесто. ҳоз акаҷои ма мебинем. Акаҷои ма мебинем. Акай Таҷикаҷон ҳоз акаҷои ма мебинем. Акай Таҷикаҷон ҳоз яминем. Анак шефанаго рақами чанд хонимон? Рақами 4 мон ки буд? Рақами 4 мон. Акай Нозир. Акай Нозирҷон рақами 4 акаҷои ма рехтай 100 дори шернар. Анак мерем дарши. 1 2 3 4 5 6. Рақами 7
навбат ки буд? Навбати ки буд? Акай таҷикиҷон навбати хида рақами 7 мегирӣ? Акай таҷикиҷон бо ҳамун рақам дака. Рақами 7 ака мегирӣ ё ки чалик намака? Тамом акаҷон ма тамом. Тамом акаҷон ма ҳами ака охири 60 ака ихтай. Охириш акаҷон ма 60 ихтай. Тамом акаҷон ма охири ака 60 ихтай. Тамом ака. Чанд сум ака рӯи кадаг дака? 1100. Рафт ака 1100. Ан ака акай шоҳ. Акай шоҳҷон. Акай шоҳ рақами 7 акаҷон ма ихтай ракета кин ака. Ан ака акаҷонои ма. Акай Анварҷон я ау буг акаҷон. Акай Анварҷон. Акай Мансурҷон. Акай Мастерҷон. Акай Тиктакҷон. Акай Маҳмадалиҷон рақами 2. Акай Маҳмадалиҷон намиҷади акаҷони ма. Дар акам садқаи. Акай Маҳмадалиҷон намиҷади. Менависем акаҷони ма. Тамом акаҷони ма акай таҷикиҷон гап нестай. Акай Маҳмадалиҷон ау мегим. Акаҷонои ма мехезм акаҷони ма асра мехонум шепалангу. Асра мехонум бо медро меҷангем. Акай Маҳмадалиҷон рақами 2. Бо медроим акаҷони ма меҷангем. Тамом акаҷони ма ҳами ака мехонум ягон чизак ака сардостака ака мехонум тамом. Якадима чӣ мегӯяд? Алло. Олав ака. Акай Назирӣ? Ҳози акаҷон ака ин ҳози ака мепартонад акаҷони ма. Чӣ хел чӣ шуд ака? Нафаҳмидам. Ҳозира? Не акаҷони ма баъди хайр биё ҳамин дуфаъака мекафонем ба вай мекунем. Тамом ака. Ҳамин дуфаъ мекафонем акои ма. Ҳамин дуфаъ мекафонем. Тамом. Тамом ака. Тамом. Мерем. Акои ма ҳамин куфан. Акай шоҳ кафона. Акай шоҳҷон парт акаҷони ма. Акай шоҳҷон парт ака мекафонем. Ашоти масъулсура минус кунам. Акаҷони ма хайр вай мекунем. Мерем дар чиба. Рафтем акай Анварҷон. ҳами ака 100 рублш мондагия мега кафон мерем. Акай Анварҷон 5700 мемона. Акай Мансурҷон 2800 мемона. Акай Мастерҷон эй бача. Лаба ака. Алло. Ака чун тагар без шами занг назан. Берем. Акай Мастерҷон 1100 мемона. Акай Тиктакҷон ракета кин акай Тиктакҷон ракета кин акай рақами 6 ихта. Акай Маҳмадалиҷон рақами 2 ол мешем. Акай Нозиҷон рақами 4 ака ол мешем. Акай Шоҳ. Акай Шоҳҷон. Акай Маҳмадалиҷон эфирта пеш кин. Ай сура минус кунум. Акай Сураҷон 1000 од мемона. Тамом акаҷони ма мекафонум мехезам намоза мехонум. Дарчи ба меҷангем. Абача. О акай Нозиҷон. О акаҷон. Тамом акаҷон ҳозир ҳамин пули хида ка парфтесад дам. Ма. Не ака ина бес ака ҳамин хел гӯш кунам. Ака ҷон тагар ҳамин хел бес ака гӯш кунам хе. Берем. Акай Тиктакҷон. Тамом бесо. Акай Тиктакҷон 400 дига дорӣ. Инем я мекафонем шерина мехезем намоза мехонем. Рақами 4 21. Рақами 5 12. Рақами 6 20. Рақами 7 20. Рақами 1 21. Оча я халга бо варамеша чи. Рақами 2 20. Варамеша чи. Вахто рақами 3 зор шахар гӯя. Хайз гамне. Варашда рақами 1 рақами 3 варака дакума. 1 4 ака 1 4. 1 4 варака. Намонаш трука да намон ҷамбас шишко бад порта мебрад. Тамака. Рақами 1 4 варака да. Ки медроя акои ма? Анака медроим ҷа шепаланго медроим. Ки медроя? Надроя
Oz bes aka. Ma akajuma be tamam aka beso man marduma purs akajuma yak gelmini. Kime duru akuma? Yan kaz vara duru astay. Yan kaz vara duru astay. Na boşi akuma mekashim davani hardış dış kaleme zana o şava. Mekizim ba. Hiç kanes. Aka Norvegian aydırın aka na duran aka yagun kasa duruvardan nametkonayım. Aka Farukcan aydırın aka na duran şeyler yagun kasa ka duruvardan nametkonayım şeyler. Tamam mekashim şey falan o davani hardış. Mekizim aka Mastercan amcadi. Mekizim Akay Mansur durmaday. Tamam Akay Mansur'un taka durmaday tamam. Akay tamam. Göreyim. Akay Nozir همین خیلی گفتی بخدا اگر من اکا همه اکا خستانی بدم. همین خیلی گفتی که اکا کم کنم. tamam Akay Farukcan. لبوی رقم بگیرین دیگر بشاید یک از درما. لبوی رقم بگیرین اکا tamam. Akay Master Sura Medroyi. Akay Master Sura Medroyi. Akay Fakhri Akay Farukcan raqam 5 Akay durvardagi ay. Akay Farukcan raqam 5 durvardagi ay. Do shash Akay tiktak Medroyi Akay tiktakjon. Akay Marjon sabr kan Akay Marjon sabr kan. Akay Faruk kalimsha 4 shash. 4 shash oxi 4 Akay khudsh vara kadagi ay. Akay Faruk رقم 2 3 6 7 اولیای کدومش میگیری اکا بنویس اکا نوربگجون بیگ اکا لوبوش بگی ای بیو همش دونه کشون کدوم رقمتون رو گرفتن گیرین اینا رفتیم شیفانگو تمام اکا محمد علی جون تا دک جو میگرد اکا من راکت کن اکا نوربگ انا اکا نوربگ اگر نوربگ رقمی 7 اکا میتون تا راکت کن اکا نوربگ جون راکت کن 300 سراز اکا ما راکت میرین دانشی اکا فاروق جون رقمی 3 و 6 اکا جو ما راکت کن راکت میکنیم اکا محمد علی رقم 10 اکا راکت کن اکا جو 300 اکا راکت اکا محمد علی جون اکا محمد علی جون رقمی 2 اکا راکت کن اکا جو ما میکروفون شد تمام همتون در بلبل شیرپلنگو راکت رفتیم اکا محمد علی رقم اکا منصور جون رقمی 5 اکا نوربگ رقمی 7 اختا اکا نوربگ جون رقمی 7 اکا اختا تمام اکا نوربگ جون پارتو اکا فاروق جون پارتو اکا محمد علی جون پارت اکا جون ما پارت اکا میکروفون میشه کلمه میزن اوشک جون شوا پارت اکا جون ما دا کون صفحه پارت اکا فاروق جون اکا کی اکا محمد علی جون اکا جون اختا پارتو شیدا بریم اکا فاروق جون پول اکا جون ما اومدای او میشیم انا رفتیم اکا منصور جون در رقم صفحه 2500 اکا میمونه رفتیم دالشی اکا کیمون محمد علی جون راکت اکا نوربگ جون راکت اکا محمد علی اکا نوربگ راکت رفتیم دالشی همتون در برور همتون در پیش روی برین دالشی فنگون اکا نوربگ جون کجا شد اکا نوربگ اکا محمد علی جون کجا شدی اکا نوربگ اکا محمد علی اوز بس اکا فرجون خی پلوشونا پارت یا نکرد دمی پول پارتوی دمی جو بخورو گاریم پرابلمای نشد که خی مای اکسای خودم برورم بتون اکا محمد علی جون کجا شدی اکای مام کانی میگن کی چند سون پارت افتای اکا نوربگ جون اکا محمد علی جون بگو شیرنر سخن که نکجون ما سخن بگیم اکوی ما کی پارتای اکا تیکتاک جون خود اکا 400 روزی بستو اکا نوربگ جون پول دومدای پول دکا ما اومده او میشیم اکا محمد علی پولش اومده تمام اکوی ما همه در برور 1800 روح او شود کدوم میزنه 39800 او شود رقمی 5 تمام اکا ما پول دومده رقمی 5 بسیار رقمی 6 20 رقمی 7
Да. Рақами 1. Рақами 1 23. Ай акай Анварҷон ав бугу. Рақами 2. Рақами 2 10. Рақами 3. Рақами 3 20. Рақами 4 боша шерунар. Рақами 4. Акай Нозим ба фикри чанд омадагия рақами 4? 31. Рақами 4 ба 31 ош шава мегем. Анаҳа. Шефа. Тамом ака. Майли, акои ма мекашем, рақаморо ҷобаҷо мекунем. Акои ма рақами 4 холӣ аст. Рақами 4 дар ки кем акаҷони ма рақами 4. Оз акаҷони ма бесо ака ма рақаморо ҷобаҷо кунам ака мегӯсарим чанд шуда ака чанд мекунем мепартоша. Майли ака акаҷони ма бикша кун телефон ака. Яром. Тамом ака тамом. Берем акаҷони ма дарс бошем. Акай Мамадалҷон бо пафтум омада ака пурд омада ака барои ака хундем ака эфир дар ҷои ҷота гардехта. Берем. Ак рафтем. Акай Анварҷон 5700 дорӣ. Акай Мансурҷон 2500 дорӣ. Акай Мастерс рақами 3 ахта ака 1000 дорӣ. Акай Тиктак рақами 6 ака ахта 400 дорӣ. Акай Мамадалҷон ракета мекунем. Акай рақами 4 даки гирам. Рақами 4. Акай Нурбекҷон рақами 4 мегирӣ. Акай Нурбек рақами 4 акаҷома акай Тиктакҷон рақами 6 ахта акай Тиктак ҳеҷ када натегӯфтӣ надодум. Тамом. Акай Шоҳ акай Мамадалҷон ӯ акай 300 ака омад ака барои гузарондем шернар бо ака пул парту пул ака тамом шуд. Берем. Акаҷони ма перерив то акай Нурбекҷон акай Нурбек рақами 7 акаҷома айхида чернаина. Акай Нурбек рақами 7 акаҷома айхида анаки ки мегира бо рақами 4 ки мегира рақами 4 рақами 4 ки мегира шефанаго. Акай Мансурҷон акай Анварҷон акаҷонои ма сабр мекунем акаҷома медуроем акои ма меҷангем. Тамом акаҷома мехезем перерив ки кора гӯен ах тамошоӣ надорад. Мехезем дарси бошем. Анаҳа. Тамом акаҷони ма. Акай Нурбекҷон парт акаҷома рақами 4 холӣ ай.
آن شیپانگو میریم دارش کنی اکاجونی ما او میگیم شیپانگو حضور آمد در اکون صدقه واقعی هم یک میخی بوش کمون راحت میکنه کنی میگیم که کی همجد هسته اکاجونی ما اکه انوارجون همجدی کنی اکه تک تک جون او اکه حوز بستو اکه تیگر حوز بستو خونی دوریم او بستو اکه خونی دوریم شیرنا حوز بستو اکه خونی دوریم کنی اکه بدور اکه بوزی سر شد اکه شون بدور اکه جمع بوزی سر شد نه رفتیم دارشی آنه کن تمام میریم کی بود اکه اکه تیک تاک بوزی سر شد اکه تیک تاک جون بوزی سر شد اکه میدوره می جنگیم او کی بود در باردارو اکه تیک تاک جون بوزی سر شد اکه جون میدوره می جنگیم اکه تیک تاک جون اکه تیک تاک جون اکه کیمون آن اکه انوارجون همجدی میریم اکه انوارجون همجدی اکه انوارجون میریم اکه ما سرش میکنیم کنی اکه رساجون کشم از شیفالان در اکان صدقه آن اکه میریم اکه انوارجون همجدی او اکه نوربگ جون حوز بستو او بستو اکه جمع یک منوت حوز بستو اکه جمع اکه رساجون چول دوره اکه جمع سلامتی خوبه همه تنج او بستیم او اکه رساجون چول دوره این اکه جمع سرش میکنیم یک لحظه اکه را فرد کنیم میکفونیم اکه انوارجون همجدی اکه انوار اکه منصور جون همجدی اکه منصور اکه تیک تاک جون بدور اکه جمع بوزی سر شد او اکه انوارجون نرد بینم میریم او نارتون بینم میریم دار شکوی ما اکه انوارجون رقمی یک اکه جمع اختای اکه منصور جون رقمی 5 اکه جمع اختای اکه تیک تاک جون 6 اختای اکه محمد جون نیستای اکه نوربگ جون رقمی اکه نوربگ جون رقمی 7 اکه بر رقمی 2 4 بایگل تشکر علیش میکنی اکه جمع بوزی سر شد بدور اکه گمش اکه نوربگ جون رقمی 7 اکه بر رقمی 2 و 5 اکه بایگل تشکر علیش میکنی اکه کو اکه تیگر جون همجدی اکه تیگر جون اکه رسی همجدی اکه تیگر جون اکه رسیه او میگیم چی پانگو گاو میزنیم گاو اکه تیگر جون از بستو اکه رسی جون تمام اکه نوربگ جون دامجا هستی اکه نوربگ جون آن اکه میریم آن اکه جایهون جون رقمی 2 رقم 4 اکه خورده کدومش میگیری رقمی 2 رقم 4 اکه خورده یک چکه بگی اکه جایهون جون کدومش میگیری اکه جایهون رقمی 2 4 اکه جون اخدت اکه رسیه نه اکه شوجون نه اکه سرش کردیم اکه تیگر что за нигер اکه تیگر جون رقمی 2 میگیری اکه تیگر رقمی 2 اکه انوار جون уже 2 دیم اکه رقمی 4 уже اکه انوار جون رقم 4 2 دیم اکه جون ما اکه تیگر جون رقم 2 اکه جون اختار رکت میگه انخ میریم اکه ما داشتی اکه انوار جون رقم 1 اکه اختار 5600 زکات در وقت کار که بو میگی اکه تیگر رقم 1 اکه بر رقم 4 علیش میکنی اکه تیگر رقم 1 بر رقم 4 میریم اکه انوار جون 5600 میمون اکه منصور جون نه نگفته اکه انوار جون نمیگن انا رفتیم اکه منصور جون ایمان ده رقم 5 اخته که 10000 اکه منصور جون بوزی سر شد اکه جون ایمان تمام با اکه کم هم کرم اکه بریم اکه تیک تاک جون اکه اکه تیک تاک جون رقم 6 اخته که 300 میمونن اکه جایهون جون رقم 4 اخته 900 میمونن
акаи Тигрҷон ракета мекунем. акаи Норбекҷон айхи дакаҷома диса дига дори рақами 7 намекунем. ҳеҷ ка шеро на ҳеҷ ка алиш намекунем. мекафонем. тамом. бозиро сар кардем. акаи Тигрҷон ракетача мекунем. акои ма мехонам. акаи Анвар рақами 1 5600, акаи Мансур рақами 5 2400, акаи Тиктак рақами 6 300, акаи Ҷайҳун рақами 4 900, акаи Тигр рақами 2 мепартем. акаи Норбек рақами 7 200 дорид. тамом. акаи Тигр пулш омадаи 900 дига дор. аввал мегем анака сар кардем шефананго. тамом. рақами 4 20, рақами 5 20, рақами 6 22, рақами 7 12, рақами 1 10. акаи Анварҷон 40 дорад. кадома рақами 2 20, акаи Тигрҷон 40 дорид. рақами 3, рақами 2 20, рақами 3 20, рақами 4 боша шерунар керитир. бурди рақами 6 акароша мегем 6 ба 22. аввал мегем омад акаи Тигрҷон якд омад шерунар якд омад. анака ҳама каса шефанаго гула да отар кардем. кафон сар кардем. акаи Шоҳ ҳамҷади. акаи Шоҳ наред бинун. акаи Шоҳ аввал мегем шефанаго наред бинун. рафтем акаҷои ма дарси бочи ҳаматон дар шефанаго бурбурӣ ҳаматон дар хонаободӣ. аввал мегем шефанаго аввал мегем нафтон бинун. берем акаҷои ма дарси ай рақами 7 кадом мезан ошак дон шава. рафтем мемонем акаҷои ма ай рақами 7 рақами 6 зада. акаи Тиктака ошава мегем. акаи Тиктака ошава мегем. акаи Норбекҷон рақами 4 ба рақами 7 ака алиш мекунем. мерем. акаи Анварҷон дар рақами сафака кир дафтан ака 5500 дорид. акаи Мансурҷон 2300 дори ширпаланг. акаи Тиктакҷон 800 дори ширнар. акаи Ҷайҳунҷон 800 дори ширнар. акаи Тигрҷон 800 дори ширнар. акаи Норбекҷон 100 дига дори ширпалангҷон. рафтем. мегуфта рақами 7 11, рақами 1 11, рақами 2 10, рақами 3 10, рақами 4 12 ба шадафта шава. рақами 5 21, рақами 6 20. акаҷома бурбуди рақами 5 акара ошанги 5 ба 21. анаха розӣ нестем. анаха гилат гили тиреза реза бесто акаи Ҷайҳун бесто ака ози холмеша ака ози холмеша ба алиш мекунем. мерем ай рақами 6. акаи Мансурҷон аввал мегем шефанаго акаҷои ма керотон автомата якта лайка мезанем. акаҷои ма керотон автомата якта лайка мезанем. гуфт акаки пушка керотон пушкаи шефанаго керотон пушка. анаха гула да отар кардем. кафон сар кардем. ана чизе ака чи смайлики рӯй карда. чи смайлики хандавар ё смайлики акои ма экран рӯшани бадай. экран рӯшани бад боша шефанаго пасш мекунем. камин ашки рӯшантар ин анам хес суза. рафтем. акаи Анварҷон 5400 мемона. акаи Мансурҷон дар рақам сафака 2800 мемона. акаи Тиктакҷон 700 мемона. акаи Ҷайҳунҷон 700 мемона. акаи Тигрҷон 700 мемона. акаи Норбекҷон пафтори акаҷома бо ошидем. рафтем. рақами 6 рақами 6 10, рақами 7 рақами 7 12, рақами 1 рақами 1 10, рақами 2 рақами 2 11, рақами 3 рақами 3 20, рақами 4 рақами 4 21, рақами 5 рақами 5 22. акаи Мансурҷон 5 ба 22 шава. тамом. акаи Норбекҷон ракетакан ракетача кадома ракетача. берем рақами 7 рақами 7 богӯз ай рақами дигар рақамашон богӯз дега ози мезоям дасту бародари акаи азиз ай дастаи зӯёндана зояк шудагем. нафтум бидун аввал мегем шефанаго аввал мегем гула да отар кардем. акои кафон тамом. акаи Норбекҷон парту акаи денги акаи Норбекҷон денги рафтем. аввал мегем ай рақами 6 анаҳа хиле гуфта. мерем акаҷои ма дарши акои ма яктай лайка мезанем шефанаго
Yaktan like yapın memnunizani rakam 6 میدیم. همتون داشته کنگو بربری یا بینن کارتو کو پرواز دارن کارتو کو کایف کردن کارتو کایف کردن یک گلا داور سر کردیم نه کافون سر کردیم رفتیم اکای انور جون در رقم سنجا که 5300 دوری رفت دادن میشه اکای منصور جون 3300 میمونه پرامین اکا 10800 ما 20 مکا بله 3300 میمونه اکای تیک تاک جون 600 میمونه اکای جایهون جون اکای جایهون جون 600 میمونه اکای تیگر جون 600 میمونه اکای نوربگ جون پا راکت چه اکای نوربگ جون راکت چه میکنیم راکت چه رفتیم رقمی 6 22 آها رقمی 7 12 رقمی 1 10 بله رقمی 2 10 رقمی 3 11 بوی وارا نیست رقمی 4 21 رقم 5 باشه شیر پالانگو هی اکای منصور جون سه تا یه نرخار میگن اکا سه تا نرخار اومده بریم بودی رقم 5 اکا اوشتمگی میریم داشتیم اکای نوربگ جون پارت اکا جون اکای نوربگ میریم اکا جون ما داشتی بوچی اکای نوربگ جون میریم اوش را میگیم اکا اوش بله اکا جون اوش یون بوش رفتیم اکا جون ما داشتی بوچی رقم 6 همه تون داری بوریش همه تون داری پیش داری میریم شیپانگو داشتی او میگیم اکای منصور جون حوز جهت نداره حوز اکای منصور جون نداره شیپانگو حوز نداره شینا 5 سرش باید بله اکای تیگی جون 5 اکای سرش باید نای وقت سه بور اکای تبلیغ دیست وقت کلیز دوشه بیشه ای در اکان سفته آنها میریم رفتیم میریم داشت اکوی رقمگیرو هستن یکون کس اکوی رقمگیرو هستن یکون کس اکوی رقمگیرو آن اکوی رفتیم داشتیم اکای انور جون اکای بویمرو جون در اکام سفته اکای کی جایهون رقم 7 میتونم اکای بویمرو جون رقم بسو حوز هیچ نه حوز به بسو هم کسا در جا کش اکای بویمرو جون بسو که رقم خونش میشه میریم اکای انور جون 5200 میمونن اکای منصور جون 3000 با رقم زدن 3800 میمونه اکای تیک تاک جون 500 میمونه اکای جایهون جون 500 از بس اکای جایهون جون اون اکا اومدگی اکای جایهون جون رقم 4500 میمونه اکای تیگر جون 500 میمونه این بار رفتیم اکای نوربگ جون 100 دیگه دور شدن رفتیم رقم 6 اکای نوربگ جون پفتاری بو رقم 6 20 اکای نوربگ جون با پفتور کن بعد کن رقم 7 20 رقم 1 11 رقم 2 رقم 2 ترکید آن ای پریز دورا 3 تا برج خلیفه اومده خاطر در چه میکنه میشه رقم 3 10 رقم 4 12 رقم 5 رقم 5 10 اکاجون ما رقم 3 میره رقم 2 بس 3 تا وایش تیگر انا اوش را میگیم اکرم اکا نوربگ جون او بو اکاجون بو بعد کنه تا فاکتوری میجیم با که دیر و شیر و دکار میجیم با اکا نوربگ جون بعد کنه اکاجون فاکتور باشه اکاجون فاکتور اکاجون فاکتور پارتام اکاجون راکت چه کدان گرفتم میریم داشت باشه اکاجون ما هاتون رو هاتون رو پیش روی رفتیم اون میگه شیطان اون میگیم رقم 3 میریم اکاجون ما میگیم رقم 3 میریم نارد بینم اوش ها میگیم آخرا اوش ها میگیم رفتیم اکای انور جون 5100 میمونه اکای نوربگ جون این یکا سیم کنتا یکا 300 اومدگی یکا سیم کنتا یکا بعد یکا پفتوری گو اینا او میشه یکا اکای منصور جون 3700 میمونه اکای تیک تاک جون 400 میمونه اکای جایهون جون 400 میمونه اکای نوربگ جون او شدیم اکای نوربگ جون او شدیم اکای تیگر جون 400 میمونه رفت انا بستو انا
рақами 2 акай тигр 800 ака плюс мекунем акаҷонима 800 ака мешавад 1200 ака тигр дорӣ. рафтем. рақами 3 рақами 3 21 рақами 4 10 рақами 5 22 рақами 6 10 рақами 7 акаи Норбекҷон 20 ака Норбекҷон пафторӣ бо рақами 1 22 ана буй вара рақами 2 11 акои ма вара шуда мерем марҳамат ай рақами 6 мекашем вара 300 рубли акои ма вара мо 300 рубли марҳамат ай рақами 6 мекашем наатон бинем анаке ҷои нанга ҷои вара мерем акай Норбекҷон вара дасти вара медурем акои ма рақами 1 рақами 5 вара кадаем кани акай тиктак неки бахудо акай тиктак рақами 3 21 ака чали вара шуд мерем акай тигр рақами 2 айхтай акай тиктак медроӣ акай тиктакҷон акай тиктак медроӣ ҷавоб метем акои ма акои тиктак акаи ҷайҳун акаи тигр дуромадай ма ака да чор чико дорӣ акай тигрҷон акай тиктакҷон дахил дака ҷавобто мерем акай тиктакҷон рақами 6 дуровардай акай Норбек акай Норбек гапа гӯш кун акаҷони ма гуфти ака пафтор ака ма ака рафтум ака 300 ака баъди ака дуюм конта омад ака дуюм конта ака минус кардем ака минус кардем 100 монда ака ин ака конта ака рафтем вара шуд ака о акаҷони ма о шернат пул надори ӯзи берем ака Норбекҷон пул ака дери баъд мепартои ака аис медорӣ ки то мебеги бози тамом шуда мерем акай тигрҷон рақами акай тиктак рақами 6 дуровардай акай ҷайҳун рақами 4 дуровардай мерем рақами 3 ки буд рақами 3 анаҳа шепалагу рақами 3 холи даки гирем бозия бис рақами 3 холи акои рақамгирому рақами 3 ра даки гирем ма минус кашида рафтистам рақами 3 ра даки гирем акои ма рақами 3 ана мерем акаҷони ма рафтем дарчи боши рақами 2 7 рақами 3 7 холия рақами 3 7 холия шепаланго марҳамат мекунем акои ма рақами 3 холия 12% даки гирем акои ма рақами 3 холия мерем акаҷони ма дарчи боши аво мегем акай Алимурод рақами 3 акаҷони ма айхтай ракета кун акаҷони ма мерем акай Алимуродҷон рақами 3 ака айхтай ракета кун акай Алимуродҷон ҳам бози прасота ҳам вара дака акай Боимуродҷон рақами 7 айхтай ака ракета кун акай Боимуродҷон далетеми акай Боимуродҷон бесози акай Боимуродҷон далакан сасаи мерем рафтем мебурем шакои ма мерем акай рақамро ҳама гирифтан мерем дарши акои ма рақами ракета мекунем акай Алимуродҷон вара ака рақами 3 айхта мерем 300 рубли акай Боимуродҷон рақами 7 ака айхтай акай Алимуродҷон рақами 3 ака айхта ракетача мекунем акои ма ракетача мекафонуша мерем акай тигр что за нигр 900 дигар мемонад мерем акай ки акай тиктак рақами 6 100 мемонад акаҷони ма мерем дарчи акай ҷайҳун рақами 4 акай ҷайҳунҷон 100 мемонад кахтан мерем далши акай Боимурод акай кимон пул партоен акаҷони ма акай Боимурод акай Алимурод акай Алимурод акаҷони ма пул партоен акои ма мекафонемша анаҳа акай Боимурод шена парт ака 200 мемонад акай Алимуродҷон парт акаҷони ма акай Алимуродҷон акаҷони ма парт акаҷони ма ракета кунем акай Алимуродҷон
او اکه اناجون السلام علیکم. اکه اناجون چول دور اکه ما سلامتی خوبه من است. میریم اکه علیمرو 1 میلیون میسین شپانگو پول شپارت میکافونیم. آنها اکه علیمرو ای بیو اکه ما اکه علیمرو جو سیسه دیگه دور اکه نوربگ جون پافتوری اکه نوربگ جون اکه علیجون سلام علیکم میکافونیم اکه ما اکه نوربگ جون پافتوری اکه ما رقم 7 بعد وارا بریم رقم 6 11 اومد اکه ما اکه علیمرو جو اومد رقم 7 10 رقم 1 12 نه اکه نوربگ جون نمیشه شیرنا رقم 2 بیزی بخشه اکه ما اوزو گام نیست اکه نوربگ جون 1000 اومد که اکه در اومد اکه بوموجان گیری رقم 3 رقم 3 شیفانگو 10 اومده انا که رقم 4 میبینیم اکه تیکتال جون اکه علی جون اکه انا جون شما ده رقم 5 ده اکه جون ما بردون دی رقم 10 که رامشون ده بعد 22 انا که اکه عبدال علی مرجون رقم 3 اخته اکه بول مرجون رقم 7 اخته تمام شیفانگو هم کسک شما دین اکه بول مرجون هست بستو اکه بول مرجون رقم 7 اکه دکمتیم اکه جهون دمیتیم اکه رقم 7 اکه جهون دمیتیم اکه بول مرجون رقم 4 اخته شیرنا رقم 7 اکه جون اکه جهون دمیتیم رقم 4 اکه اخته بریم داشت اکه نوربگ شما ده کجا ما 1000 ما اکه بعد بولی رفتیم او فقط هم دریم جنگی مخالین ما اکه جهون 7 میگیریم اکه جون ما یک تلک بزنیم زور تا بار اکه 10 تلک شود شیفانگو یک تلک بزنیم 10 تلک شود نه تو کدوم نگ میزنم کیرش افتام تا بریم اکه جهون جواب میتیم اکه جهون جو نام رقم 4 اکه صد بسای چی بریم رفتیم اکه انوار جون اکه انوار جون رقم یک اکه اخته 5000 میمونه اکه منصور جون رقم 5 اخته کجا 3600 میمونه اکه علیمرو جون رقم 3 اخته که 200 دوری اکه تیک تاک جون او میشیم اکه جون ما تمام اکه جایهون جون رقم 4 اکه او میشیم اکه تیگر جون اکه تیگر شو زنی گرن 933,800 2700 میشه 2800 میمونه اکه کی بویمرو جون اکه بویمرو در رقم صفحه اکه رقم 7 اکه اخته اکه دکه ما چند دیگه مونده بود اکه بویمرو جون 100 دیگه اکه دوری رفتیم همتون نه اکه نوربگ جون شما اکه ایما قرضور دی اکه جون 1000 آمد که اکه کی درمال جنگ دی رفتیم رقم 3 20 رقم 4 20 اکه نوربگ جون کرد افتاد اکه رقم 6 رقم 5 21 آنها رقم 6 رقم 6 10 رقم 7 22 رقم 1 20 رقم 2 22 اکوی من وارش ده مرحمت کنین رقم 1 میریم سویبوی رقم مرحمت وارا پس میریم سویبوی رقم وارا پس میریم وارا کده شیفانگو رقم 2 رقم 7 کنی اگه انوار جون درو مدای اگه منصور جون درو مدای اگه انوار اگه جایهون جون پسی اگه رقم گیرمون اگه علیمرو درو مدای اگه تیک تاک میدروی اگه انوار رقم 1 اگه منصور جون رقمی 5 اگه علیمرو جون رقمی 3 اگه ما رقم 4 6 خونیمون اگه تیک تاک میدروی اگه تیک تاک جواب میتین اگه تیک تاک اگه جهون جون شما در کجا ما 1000 آمد کلان اگه تیک تاک رقم 4 گرفته رقم 6 من خولیای اگه تیک تاک رقم 4 رقم 6 من خولیای تمام اگه جهون جون 1000 آمد تمام اگه درمادی بوموجان اگه کیر دفتران که خود گرانتا یک جان تشکر اگه میریم رقم 6 دکیرم برن ای میدون رقم 4 اگه خولی نشد کی دیگه بگیریم اگه تیک تاک دکه در رقم 4 میشینی اگه یکی در رقم 6 بریم اگه تیک تاک جون راکت اگه تمام اگه جون در رقم 6 گوشه کنیم رقم 6 هم بگیر اگه تیک رقم 6 گرفته تمام 4 میشین اگه 4 دام ساکای جهون جون 1000 ما رقم درمادی بوموجان گیریم رقم 6 شیفانگو خود میشه یگون کس دوانتا باشه مرحمت میتین اگه تیک رقم 6 است او میگیم دولت گلی 13 کس ایمون اگه تیک راکت
акай тиктакҷон ракета мекунем мерем рақами 1 ҳамада бурбури шепанамо ҳамада пешравӣ зинда бошен акаҷони ман анак рафтем дарчи акай Анварҷон 4700 ака мемона акай Мансурҷон 3300 мемона акай Алимуродҷон ракетача мекунем сад дига ака ракета мекунем Шерпалангҷон мерем акай тиктак рақами 4 акай тиктакҷон ракета мекунем акай тиктакҷон ракета не акай Алимуродҷон акай тиктакҷон ана акай тиктакҷон партуса акай тиктакҷон садш мемона мерем дальше акай тигр что за нигр акай тигрҷон 2300 мемона тамом мекафонем акай ма ҳаматонда бурбури ҳаматонда пешравӣ авон мегем рафтем рақами 1 20 рақами 2 21 акай худа бизан мегир акай Анварҷон нафаҳмидам рақами 3 11 рақами 4 20 рақами 5 22 анаҳа рақами 6 мебинем рақами 6 20 рақами 7 22 акай ма борои ҳара ҷанга борои ҳара нанга борои ҳара бара рақами 6 мерем марҳамат кунем 900 рубли бара бигҷон 5400 900 рубли бара акай Алимуродҷон повтори акаҷони ма акай Алимуродҷон рақами та мегирӣ рафтем вара када шепанаго рақами 5 рақами 7 канин акай Тигрҷон рақами 2 ра гирифтай акай Тигр рақами 2 900 рубли акай Анварҷон ҷавоб метиҳем акай Алимуродҷон акай Тиктакҷон ҷавоб метиҳем шепанаго ҷавоб метиҳем акай ҷавоб метиҳем шепанаго ҷавоб метиҳем акаҷони ман 900 рубли вара акай Алимурод акай Тиктак акай Алимуродҷон ракетача акай Алимурод рақами 3 гирифта давараи 900 рубла анаки акай Анварҷон вара да медрои акай Анварҷон вара да медрои акой ма рақами 4-6 холӣ монда давараи 900 ки медроя беринаи майдон акай Анварҷон рақами 1 та медрори вара акай Анварҷон 4 пап ки мегира мега акай Анварҷон рақами 1 така вара да медрори мерем акаҷони ма дарчи болши шепаланго тамом акай Анварҷон рақами 1 така давара акой ма рақами 4-6 холӣ монда рақами 4 мега ки пап мегира рақами 4 мега ки пап мегира анак мерем акай Алимуродҷон ракетача мекунем шепаланҷон ракетача анак ки меҷанга қатимон мерем акаҷони ма дарчи рақами 6 холия давараи 900 рубла 4 холия ягон кас ҷуланкадор ҳастай ягон кас ҷуланкадор мерем ҳаматонда шепанаго бурбури ҳаматонда пешравӣ авон мегем шепанаго авон мегем нарху минун мерем акаҷони ма мерем дарчи акай Тиктакҷон ҳеч ка батун 4 пап намегира ака ҳеч ка акаҷони ма 4 пап намегира анаки рафтем шепанаго дарчи боши рақами акай Саиҷон 4 пап тамом акай Саиҷон 4 қати акай Тиктак пап рақами 6 мохолия ҳеч ка намегира акой ма рақами 6 вараи 900 рубла да ҳеч ка нест акай ҳеч ка нест рақами тамом набоша акой ма рақами 6 мерем тамом акай Саиҷон ракета акай Тиктакҷон ракета ака мерем 450 рубли ракетача кунем 1 2 3 анеҷада мемонем акаҷони ма мерем дар дарши акай Саидтаҷикҷон чӣ дорӣ акай Тигрҷон дар рақам садқаи акаҷони ма 1400 мемонад рафтем акай Алимуродҷон мешем акаҷони ма дар рақам садқа хушомади акаҷони ма тамом акай Саиҷон парту акай Тиктакҷон парту мерем анаки акай Анварҷон дар акай Анварам садқа акай Анварҷон 3000
3880 میمونه که 3800 میمونه. که اکای سعید و اکای تیکتاک. اکای تیکتاک جون راکت اکن اکای سعید جون راکت. اکای جون ما 4000 روبل اوشا کادو میزنه. اکای جون ما همتون بربری همتون پیشروی. او میگه شیپانگو. نه اکای تیکتاک جون او میشیم. اکای تیکتاک جون اکای سعید جون او میشیم. انا تموم. اومد اکای سعید جون اومد. همتون در شیپانگو بربری همتون 5400 4500 او شوال 4500 او شوال میکفونون. یگون کس یگون سمی نرفت. همتون در بربری همتون در پیشروی. رقمی 7 میکفونیم 4000 رقمی 25 اکای تیگر اوکی گفتگی 25 اوکی گفتگی تمام کادو میزنه او شواشد 4500 روبل رقمی 7 تمام اکوی ما همتون در بربری رقمی 7 22 رقمی 1 22 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 22 وای بچه رقمی 5 رقمی 5 20 اکا جونوی ما در رقم ساخته یک نیمازوری شیپانگو بارا آنها رقمی 20 آنها که شیپانگو میگیریم یا میگیریم ای برارزی رقم 6 دیگه همه رقمو بوز میکنن. یک نیمازوری اکوی ما کی میگروه یک نیمازوری بچه بارا آنها کرفتیم وارا کده شیپانگو رقم 1 رقم 4 رقمی 7 اکای منسوجو رقم پاس کده رقمی ده اکای تیگر درو ماده اکای تیگر رقمی درو ماده اکای علی مروجون میدروی اکای ما رقمی 7 5 مخوله یگون کس بگیره مرحمت اکای علی مروجون میدروی شیپانان جون اکای علی مروجون کنی سخن کنشیم نه وارا یک نیمازوره سه کسانی پا بگیرین نوخی شیپانگو دو کس سه کسانی پا بگیرین اکای علی مروجون میگیره اکای جمعه یک نه اکای علی مروجون شیپانان جون جواب میتیم شیپانگو ای رقم 1 میکشیم آنها تمام دیگه جواب نمیتونم میریم اکا جونوی ما رقم 3 و 5 دواره یکی مزوره خالی موندگی 3 و 5 دواره یکی مزوره خالی موندگی اون کس پا باشه اینا آروگا میگیریمش میتیمش اون میگیم شیپانگو کی میگیره شیپانگو کی میگیره آنها اکا علی مروجون دواره هست یک اجون ما میریم اکا ما رقم 1 رقم 3 و رقم 5 خالی موند اکای سایجون چول داره اکا جون ما اکای سایجون در کانال ما کم یا بیدار کم میدوید کم خبر میگیریم بریم اکا جون ما درست باشیم همتون ده زنده باش اکا جون ما همتون ده برباری همتون ده پیشروی اکا جون ما رقم 1 میریم اگانی رقمی 3 و 5 خالی موندگی 3 و 5 شیپانگو خالی موندگی کدو میزنه شیپانگو 5 مگه او شواشا 3 و 5 هیچ کنه میگیرن 3 و 5 هیچ کنه میگیرن هیچ کنه مشکل ما میمونیم میبریم رقم 1 میریم 3 5 6 خالیه هفتیم اون میگیم برین اکوی ما یک موسمی جیلانکا تون بوشه برین 1 2 3 4 5 6 7 8 9 من اینجا در میمونیم اکای علی مروجون بعدی واره کجا من رقم پفتوره اکای علی مروجون بعدی رقم اکای پفتوره میرین دارچی آن اکای تیگر جون 100 اکای راکت میکنی تمام میکفونیم اکوی ما همه در برور همه در پیشای 5500 او شوا ای رقم 1 یگون کس خطی مسئولیتو نیست نباشه کفون میکفونیم یگون کس خطی یگون کس مسئولیتو نیست نیسته با بفکرم کدو میزنه او شوا میگن همخی یگون کس خطی مسئولیت نیست زچی رقم 1 رقم 20 رقم 2
20 рақами 4 рақами 4 22 рақами 5 рақами 5 11 акаҷони ман бурбуди рақами 4 акар оша мегем 4 ба 22 берем рақами 5 5 мазур ош шаватона шепаланго анаҳа ош булсун кай сайҷон акай алимуроҷон рақами 3 пафторай акай алимуроҷон рақами 3 акаҷома пафторай шебна акай алимуроҷон рақами 3 пафторай шепаланҷон берем акай сайҷон начаспесай ку акой ма эфир чихела часпесай акай сайҷон часпесай акай сайҷон ай насрой канка буду акай кашиса баландамон акаҷона ай насрой канка буду акай кашиса баландамон берем акаҷони ма дарс боши ҳаматона бурбои ҳаматона фишави аву мегем акай сайҷон ҳамун рақами 4 мегирӣ акай сайҷон рақами 4 дамешини шедна бимонем рақами 5 мерам шепанго анаҳа намедонам акай интернет акай систай мумкин барои авай анаҳа бу халиши акай сайҷон мегири акаҷон мерем акай анварҷон дар акам сафар кас 3700 мемона анаҳа наштисай комментарий нависта шидисай тамошо карда нашидисай берем акай мансурҷон 3100 мемона акаҷони ман берем дарши боши акай алимуроҷон зигнаша акай бо мезоя мерем акай тиктакҷон 5500 тақсими 2 акай тиктак айсаби ки акай рақам акай айхиди буд 2800 акай дахидид менависем 2700 дакай ки эҳо рост мега акай мансурҷон туғри акай сайҷон 2700 акай дадаст ма дорӣ дар тоғуш акай бинависа акай ракета некӣ мерем акай тиктакҷон рақами 6 акаҷома дуровардем 2700 дорӣ берем акай тигрҷон пафторӣ акаҷони ма акай тигрҷон пафторӣ акай боимуроҷон ол мешем акаҷонои ма рақами 3 4 холияй акаҷонои ма мерем акай сайҷон аишка начаспеса шебна акай тигрҷон ракета мекунем акай тамом акай амин дилдоров салом алейкум акай аминҷон рақами 3 айхтай акай аминҷон рақами 3 акаҷони ма айхтай ракетача мекунем акаҷони ма акай тиктакҷон рақами 6 гирифтай 2600 мемона тамом салом алейкум мо бозиро рафтан мегирем шепаланго ҳаматона бурбои ҳаматона пешрави акай тигрҷон ракета мекунӣ рафтем рақами 5 22 рақами 6 20 рақами 7 10 рақами 1 10 рақами 2 21 рақами 3 20 рақами 4 боша шерона рақами 4 21 бурбурди рақами 5 акай боша мегем 5 ба 22 акай тиктак 6 4 акай тиктакҷон 6 4 акай айхтай 6 4 шедна 6 4 айхтай авун мегем шепаланго акай амин дилдороҷон ракета мекунем акаҷони ма хушо мегем акои ма рақами 7 пас шуда агар рақами 7 мегирад акай тиктакҷон аломишагирохи бегирохи якча акай тиктак якча бигир акои ма рақами 6 7 пасай чида гирам акои ма рақами 6 7 пасай марҳамат кунед акои рақамгиромо рақами 6 7 пасай чида гирам аҳа рафтем авун мегем шефанаго авун мегем 6 7 мо конем акай бо муроҷиат хуш омади акаҷони ма ҳазор амал калака ки бо мо дуромади ҷанг ди рақами 6 7 холияй чида гирам шефанаго 6 7 марҳамат акои ма 6 7 холияй анак рафтем акай аминҷон ракетача мекунем анак ма сафедаи шефанаго
ما سفید نویس میکنیم بریم داشتیم اما میگه شیمپالانگو این چکای سایجون 2700 اکا دور یک جون ما چی کنم رقم 6 7 اکا میگیری بریم اکا انوار جون اکا انوار در رقم صفحه کرد رقم یک اکتا که 3600 دور شیرنر رفتیم در چکا جون ما اکای منصور جون رقم 5 اکا جون ما اکتا کارت زد اکا جون ما 3600 نمونه میریم داشتیم اکای تیک تاک رقمی 4 اکا ما اخدای 2500 دور شیرنه میریم داشتیم اکای تیگر شون نزنیگر اکای تیگر رقمی 2 اکا ما اخدای شیرنه اکای تیگر جون اخدای اکا ما میمونه 700 رو دیگه دکا 700 رو دیگه اومده اکای افیر نچسبیده سرکوی ما کی میگه که افیر میچسبه من خودم اکا تماشا دارم ما تماشا دارم او ما هم بونسته دارم اکای ما افیر چسبیده سر میریم اکای امین جون چی خیلی اکا جون اکای امین جون دیلدارو رقم اکا جون من چند تا دادیم تا داخله رقم 3 اکا جون من 407 اکا 200 دیگه میمونه اکای منصور شیپالان جون 3700 دور شیرنه اکای ما رقم 67 خورده کی نگیرم اکای ما رقم 67 خورده کی نگیرم شیپالان گو 67 اکای ما اکای امین جون سوزی خوبی الحمدلله اکا جون ما میشه شیرونه الو چیو داره اکا جون ما 67 دکی گیرم 67 بیو یک خودم میگیرم رقم 6 رقم 6 20 تمام اکای امین جون بعد دیگه میگیرم رقم 7 11 رقمی 1 10 اکای ما همین افیر چه خیلی سوزه رقمی 2 10 رقمی 3 23 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 10 بردی رقم 3 آخر اوشا میگه 3 بعد 23 اوشا میگه یه ما که خوب اینه افیر سوز رفته ساخینه من خودم تماشا دارم و با چه سوز کنم اکوی ما این اکوی ما افیر سوزه میریم اکادون ما افیر سوزه کو نچسبیده سه من خودم تماشا دارم کانی بدن سه شیپانگو اینترنتتون سرویس نام دوم اکای سایدون این اکا دفعش مثلا من افیر مداری مثلا من خودم تماشا دارم اکای منصور جون افیر چسبیده سخته اکای منصور جون افیر چسبیده سخته انا کن اکای امین جون رقم 6 7 ببینید اکای امین جون رقم 6 7 بریم این ای اپو میگن سوال شما داشت چی و نشون میده میریم تمام اکای سای جون واتساپ هم میشه نه واتساپ هم میشه کنم میره راکت میشه میریم رقم 4 میشه کنم شما ما را خواتیر میکنین شما ما را خواتیر میکنین تون چه کنم این نه کمبینا چرا رقم 3 زده او شما میگم کرا آها فهمید که اب اینترنت اکای سای جون اب اینترنت خدا که اب اینترنت خدا شدن اینجا دکه شما مونده که نچسبه میریم اکای انوار جون در رقم 3500 میمونه اکای منصور جون 3600 میمونه اکای تیک تاک جون 2400 میمونه اکای تیگر جون 600 میمونه اینترنتتون اکای ما اینترنتتون بزی بای بدرین کچ ساشا بالانک نه اکای ما اکای امین جون رقمی 6 7 اکای جون ما 3 اختای 200 اکا دوش شیر نه کارت زد اکا 500 دیگر میمونه اینترنتتون اکای ما بدرین اکاش سر بالانک نه 1080 امونه رفتین رقمی 4 هی رقم 4 3 تا پیستاچه خواندم آنها رقمی 5 11 او می اکای امین جون دیلدار جون چیو داره کجا رقمی 6 12 رقمی 7 21
رقم 1 20 افیل عیب نداره. رقم 2 20 رقم 3 10 اینترنتتون اکا بردی رقم 4 اکا روشن میگن 4 با 3 تا 24 اکا امجون چیو داره اکا امجون شی فلان اکا امجون بیمیش دگیان اکا امجون بیمیش دگی شی نه بیمی دیگه $2 سراغ ما نکنه اکا هم خیلی آدمی هم خیلی آدمی اکا جون هم خیلی شی نه آدمی رنگ میگیرد رفتیم اکا جون دم شوشیم او میگه شی فلان او میگه بلا دودی به حواس ما عاشق دیگر کس نارتون بینیم شیفانگو او میگیم شیفانگو او میگیم رفتیم یه مونی مکادیم من میبریم ای رقمی 5 او میگیم شیرونار او میگیم گلوت گلی تریزه ریزه من پاس میگن نمیبینیم چیه نمیبینی که ما حیرانم چیه نمیبینی اکای تیگر اکای تیکتر هم پاس ببین اکای ما تمام خیابون اونجوری باش نیست اکای انوار جون 3400 میمونه اکای منصور جون 3500 میمونه اکای جون اکای تیک تاک 3000 اکای میکنی بنای سکر راکت میکنم بریم اکای تیگر اکای جون ما 500 میمونه در اکای سنتر اکای امین جون 200 میمونه اکای ما رقم 4 دکی گیرم اکای جون ما رقم 4 خودش دای رقم 4 خودش دای دکی گیرم اکای امین جون زنده باشه اکای ما نه اکای خود نیست که ایفیل ای دورش بریم اکای ما اکای رقم گیرم مرحمت می می جنگیم زنده باشه کجون ما هیچ اکادمی ما گشتیم هم اینجا دا مایده اکای ما رقمی الحمدلله کجون ما رقمی 4 کی میگیرم اکای ما رقمی 4 هیچ کنیست خیر بیو خودم بو میگیرم به چکو که میخوری رقم 5 11 او اکای خدا ایکور برد رقم 6 12 رقم 7 11 رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 تمام اکای منصور جون رقم 4 که چیکم شده ده 11 11 آن اکای شیفانگو وارش ده شیفانگو میریم چی خالی وارش ده وارش ده روز میگم یا گرفتیم وارش ده رقم 2 بریم آنها سوال شده اکای تیک تاک جون بازی میکنیم اکای تیک تاک جون بازی تمام آن اکای وارش بریم وارش ده شیفانگو رقم 1 رقم 3 تمام اکای ما تمام اکای رقم دکای خود رفتیم کی می دروی اکای ما وارد اکای ما وارد کیه وارد اکای تیگر جون سخن اکای از زبان لقمان شیرین است اکای منصور جون سخن میکنیم بریم اکای ما رقم از خالی میشه می دروی می جنگیم اکای تیگر جون اکای تیک تاک جون سخن اکای تیک تاک رقم 4 شد درو وردیم تیک تاک رقم 4 کنی اکای منصور می دروی اکای تیگر اکای منصور سخن میکنیم اکای ما برادرای عزیز بیرون نمیدون رقم 6 7 خالیه یگون کس باشه مرحمت بیرون نمیدون رقم 6 7 خالیه یگون کس باشه مرحمت رفتیم اکای ما دال شی بول شی نفتون بینو شی فنگو رفتیم دلت گلی سواد تق اکای منصور رقم 5 درو وردیم اکای رمضان جور وارا اکای 300 رقم 2 6 7 مخولیه وارا اکای 300 رقم 2 6 7 مخولیه کدومشو میگیری اکای تیگر جواب ندادیست اکای تیگر جون جواب تیا رقم 2 شو میتیم اکا اگر جواب نتیا اکا رقم درام اکا الخیلی کدومشو میگیری 6 7 اکای فولیه مرحمت نارتون میگیری شیفانگو آنها اکای ما رقم 2 6 7 فولیه میدروی می جنگی اکا جون ما میدروی می جنگی گل داوتا کردیم تفون سر کردیم نارتون بینیم شیفانگو
همه کسا شیرناک شما دینی گلت گلی تیریزا ریزا از امروز دیگه خوش میجوش بروزم بریم مکجونا داشتی هیچ کنار دارم دیگه نه هم خلق خمگی بسود بکی بریم مکجونا داشتی ای رقمی 3 آخه 3 4 5 1 3 4 5 1 3 4 5 1 1 2 3 4 5 6 7 8 9 آن زده میمونه شهرونار میری داشتی بریم داشت اکای کی تیک تاک رقمی 4 2700 اکا دوری شیرنا اکای منصور جون 3200 اکا دوری شیرفانان بریم اکای ما کادم بزن او شوا اکای انوار جون افیر نغزای اکای انوار جون افیر اکای اما زایست نمیکنه افیرش اینترنت شما کسیسا اینترنت شما بیمام اکای انوار نشون سیم اکای انوار جون اینی اکای تلفن اکو مدرو اکای ایناستروی که اکا چه سامی داره که 1080 اکا میمونی اوری میلیون اکا نشون میته میریم رقمی 3 تمام اکا ما رقمی 3 20 رقمی 4 رقمی 4 22 آنها رقمی 5 10 رقمی 1 21 بردی رقمی 4 اکا روشن میگیم 4 با 22 آن ایجوش دایجا ای اون میگیم شیفانگو اکا ما رقم 6 7 خولیه اکا ما رقم 6 7 خولیه اکای تیگجون وارا تمام شد وارا تمام شد اکای ما این کارا نکن وارا کار نکن میدرون تگاب نیست رقم 6 7 بیرون نمیاد خولی مرحمت کی میگیرم اکای رقم گیرومون مرحمت رقم 6 7 خولی اکای تیگجون 500 دور شدن اکای تیگجون 500 دور اکای ما 500 دور میریم شیفانگو دانس گوش رقم 5 تمام اکای امجون کافتور بوشه کردیم کافتور رفتیم اکادمی رقمی 5 بریم پس میزنه شیفانگو پوشک جون خوشوان همه دا برگوی همه دا پیشروی هی لالا هو هیلالا هی لالا هو هیلالا تو گفته بودی آخیر که دوستت بدارم برای خونه تو دل بیقرارم آه چی میشون عزیزم بریم اکای انوار جون 3300 میمونه اکای جون اینترنت خیلی دکای دور اکای منصور جون 3100 میمونه اکای تیک تاک جون 1000 اکا بود 3600 دیگه دور شینار یعنی اکای تیک جون تمام اکای تیک جون 400 میمونه اکای امی جون شینار 100 دیگه اکا رکیت میکنیم میریم رفتیم رقم 5 11 رقم 6 21 رقم 7 20 رقم 1 10 رقم 2 21 آنها رقم 3 22 رقم 4 21 بود رقم 3 اکا روشن میگیم 3 با 22 اکای امجون اوش شماتا اکای امی اکای امی دیلدارو ما با تو میفخریم اکادمی ما اکای امجون بچکور برو اکا مشغولی اکای امجون بچکور برو اکا مشغولی میریم اکادمی ما درس بوسی همه دا برگوی شیفانگو خانه دا خانه بودی رفتیم اون میگیم شیفانگو اون میگیم ای ناکن دیلمی گلت گلی تیریزا ای زنده و شکای امینجونی اکای امینجون خیلی لگده دارن کندن ندگی دونتایی خیلی لگده خیلی شدگی دکن ندگی دونتدار اکن سخیری شما دی که امینجون دیلدار کیر دفتمات اکن خوار دوری اکن خودت گرانات برمیریم اکای انوار جون 3200 میمونه اکای منصور جون 3000 اول میمونه کجون ما اکای تیک تاک جون 3500 دکه میمونه اکای تیگر جون 300 میمونه کجون ما اکای امی جون 200 میمونه شیرنا همه تون دا شیفانگو برگوره همه تون دا پیشتوی او میگیم رفتیم افیر چسب میمونه نه برودی سوز های پاکوی ما
ورود яке ина ҳама чизи шакар дар пеш ма мана медумам ки шумо дар кадом районе ҷонтон агарда меравед рақами 4 ҳами 4 30 рақами 5 кай часпид ака ҷона кай часпид чӣ дар дошта кушепа соз мешавад безер мешавад хай ин бародару азиз ин корои ҳамун техникаи интернетшонае анаҳа бо часпи чӣ оз часпидагия шерона часпидагия ӯзи акои ма оз часпидагиай кани ако сухан кунед тамом бестен шерона анахи меместен кани чупан халишиса кванс курс интернета бина акои ма овози ма интернет ма братҷоно айб надора ина интернет ман дидестам интернет айб надора кани овози маро рафтестен фаҳмидестен акои ма эфира овози маро фаҳмидестен шепалаго гав мезанем сухан мекунем акои ма сухан оз ака овози ма рафтестай акай Мансур овози ма озри ака рафтестай и айби интернет нест айби ҳамин платформаи вай ютубай айби ҳамин платформаи ютуб хушай оз ҳамин овози ма часпидеста шепалаго овози ма кани бесто акои ма овози ма рафтеста шепалаго овози ма акои ма ай ҳама часпидестай акай Анварҷон ай ҳамаи каналҳо ака эфирошон часпидестай ай ҳамаи каналҳо бидуроен ака ҳамаи каналҳо ака ай ҳамаи каналҳо ака часпидестай бестен и айби мо неста айби ютубай бестен овози ма рафтеста шепалаго кани бугӯед ман дигар каналҳоро бинум шепалаго ива бачкун айби ютубай шерона
نه اکای منصور جون امجدم. اکای منصور جون ای همه کانال ها کچاس بیسته حاضر سوز میشه کنی حاضر سوزه آوازه ما رفته سر شیپانگو اکای منصور جون آواز ما رفته سر اکای منصور جون اکای منصور چیکار می‌کنی؟ اکوی ما گام میزنیم شیپانگو گام میزنیم ای شیرون ما اینه ما فهمیدستم شما چی مرا نفهمیدسته اکوی ما خودم خودم فهمیدستم تمام این همه چی گپ شده تمام این همه چی گپ شده هم خریدگی همین یوتیوب هم خریدگی یا که باید گفت فوکات کردگیان رفتیم رقمی 5 اکوی ما بدون این دیگه کانال هم همه چسبیده میگه این ای یوتیوب است این معلوم سانس 5 بزرگ کرده میریم رقمی 6 شیپانگو 10 رقمی 7 11 رقمی یکی انوار رقمی 1 22 رقمی 2 12 رقمی 3 10 اکا جون ما بردی رقمی 1 اکا روشو میگیم 1 با 22 او شوا یک چی این عقل بینن فکرم ضعیفی بردی رقمی 4 اکا روشو میگیم 4 با 30 زده 4 با 30 اکا ما افیر سوزای نچسبیسته داوم تیم افیر سوزای اکای رقمی 5 4 او شما میگیم افیر سوزای تمام صوت شده گوشه میریم داشتی تمام این همین چی گپ شد شیپانگو همه کانالو چسبید همه شیپانگو چسبید با فکرم که یک کانال نو مدرمان افیر توش اثر سر داد شیپانگو یک هست نویسه اکای تیک تاک افیر تاکش میگویی جون کنم لازم میری آنک میری اکای انوار جون هم میدونی اکای انوار جون با فکرم که صوت شده آنها باید از خودم چسبید اکای جون ما همه چسبید شیپانگو همه چسبیدگی بود بریم رقم 5 حالا میزن او شما رفتیم در پوسات خیلی رفتیم رقم 5 سینده و سنبالا مکن شیپانگو بریم اکوی ما درشی برشیم او میگیم اکه انوار جون 3100 میمونه که جون ما اکه منصور جون 2900 میمونه که جون ما اکه تیک تاک جون 3000 انا کارتا دکه زد اکه تیک تاک جون 4000 او میمونه که جون ما انا که میریم درش اکه تیگر اکه جون ما 200 میمونه اکه امین جون شیرنه خیلی صد راکت هم میریم همه دا بگوی همه دا پیش روی رقم 5 اکای امین جون اکای منصور جون این اکای منصور جون شیپالان این اکای منصور جون این اکای جون ما 3200 بوده که 3100 شده که 3000 بوده که 10900 مونده که خود اکای افیر چسبلگی بود باکه با فکر نه که کن طرفتگیم رقم 5 3 تا 10 اومده رقم 6 10 اومده چند کن شده که میریم کو رقم 7 33 اومده بریم رقم 1 20 اومده رقم 2 20 اومده 22 رقم 3 شیپانگو رقم 3 20 رقم 4 11 اکادون ما بودی رقمی 5 اکا روشن 5 بعد 30 5 بعد 3 تا 10
اون میگیم شیفانگو اگر انجام پافتور کردیم من اگر انجام پافتوری اگر انجام پافتور کردیم من برای کسا خیلی خواهد نفر ما بریم زنده باشیم زنده باشیم نفر ما زنده باشیم رفتیم اکادمی درس باشیم همتون در بروره همتون در پیشروی رقم 6 میدیم همتون در شیفانگو بروره همتون در پیشروی گلک تیرزر کسی امونوز میکنه شیفانگو خوش میزاد بریزه اون میگیم شیفانگو اون میگیم رفتیم رقم 5 کسی میزنه شیفانگو بولی خانوادگی آنها بله اکای تیک تاک نو بله گفته اکای امینجون دیگدارم اکای ما پافتور شینا اکای امینجون دیگدارم جون پافتور اکای ما بریم داشتیم تمام اکای امینجون جون راکت چه میکنیم اکای امینجون راکت چه میکنیم اکای ما میریم داشتی اکای تیگر جون اکای ما 100 میمونه اکای تیک تاک جون 3900 میمونه اکای منصور جون سیونی مازون نشکه 3400 میمونه اکای ما اکای انوار جون شیرنر 3000 او میمونه حوزم چسبیده با حوزم چسبیده شیپالانگو کنیم بریم رقم 6 همه چسبیده یا که نه چسبیده کو سوزای اکای انوار جون هم دیدی سوزای تمام رقم 6 22 رقم 7 دا اکای انوار جون اکای جون یک او رقم 1 22 رقم 2 10 رقم 3 21 رقم 4 21 رقم 5 10 اکادمی ما بور رقمی یگان کس وارش ده ای رقمی 7 میریم و مرحبا شیفانگو وارش 300 روبی اکای تیگر جون هم دیدی اکای تیگر جون شو زد تیگر او میگیم بریم اکادمی ما درسی بورسی بریم کنی کی میدروه وارا کده اکادمی ما رقم 1 رقمی 6 اکای تیگر جون رقمی ده اختا اکادمی ما راکت چه میکنیم اکای تیگر رقم 2 اکای منصور جون میدروی اکای تیک تاک جون اکای منصور اکای تیک تاک میدرویم دارچی میریم اون میگیم کنی شیپانگو میدرویم تمام اکای منصور اکای تیک تاک جون میدروی اکای هم جون اکای تیک تاک جون میدروی اکای تیک تاک جون بریم دارچی شیپانگو دارچی برشی همتون دا بربوره همتون دا پیشوی رفتیم این دادکو سفتایی شما دینی شما دین اکوی ما شما دین شیپانگو شما دین بریم اکوی ما دارچی برشی کدومیزه اشک جون توشا همتون دا بربوره همتون دا پیشوی اون میگیم شیپانگو اون میگیم یلا دادی با همه ما عشق دیگر کس رفتیم اکادمی ما درس برشی همتون دا بربوره همتون دا پیش روی رقم 7 میریم زنده باشین شیپانگو زنده و سر بلند باشین بریم اکادمی ما درس برشی اون میگیم شیپانگو اون میگیم آنها اکای تیک جون میدونه رقم اکای تیک تاک اکای تیک تاک در کجای روزیم بریم اکادمی ما درس برشی اون میگیم با چسب دیدن سوزای کوکا اکای تیک تاک میدروی اکوی ما همین اکای تیک تاک رقم 4 اکای میدروی اکوی ما وای میکنیم همین واره میکشیم بعدی واره اکوی ما افیر میکشیم یا 10-15 مینوته که کیفتونه اکوی ما نپرونیم کم سوز شد اکوی ما میدروم سرش میتون این خیده اکوی ما شما را مازور میکشیم شما اینجا در تماشا دارم ورود سوز اینه که در جای شما سوز نتافته است ای اکای رونالدو جان بیوخده اکای رونالدو افیر چخینه اکای تیک تاک میدروی رقم تایوک نمیدروی ندروی اکای ما رفتیم اکای رقم 1 5 6 2 هم میشه
رقم یک میریم 1 2 5 6 1 2 5 6 1 2 5 6 1 2 3 4 5 6 7 8 9 10 1 2 3 4 5 6 7 8 9 اینجا اکای رونالدو شو دور اکای رونالدو ما با تو میفخریم. حالا که شیپالاگو رفتیم دارچی بولشی آنا که اکای کیمون میریم دارچی بولشی شیپالاگو دارچی بولشی میریم اکای تیگرجون راکت کنه کجون ما در کام صدقه اکای تیگرجون میریم اکای ما دارچی اکای منصور جون رقم 5 تا کلمه درو وردیم 3100 میمونه شیپالان اکای تیگرجون پارت تا کلمه میخوانیم شد کدوم از اون شوا رفتیم اکای جون ما دارچی بولشی اکای ما هزار میفیر چسبیده اکای انور جون همینجا دیگه ما رفتیم رقم 1 22 رقم 2 21 رقم 5 10 رقم 6 باشه شیرونه رقم 6 20 اکا جونی ما بردی رقمی 2 اکا رو شما میگیم 2 با 22 1000 روبل او شواتا 1 با 22 خیلی روز دایجا اکوی ما افیرمون یگون چه معنی نکرده یگون تا یگون چه ننویسه ایخی اکوی ما افیر نمیشه اکوی ما افیر برده نمیشه کنی همه کسا همجا دین کنی یا بوری بنایسن اکوی ما بنایسن که کی همجا دای اکا جو ما بیو شیرنا بیو اکای اکای تیگر ناوزا دیسه کن اکوی ما همجا دستین اکوی ما افیر نسان دل چسبیده سای اکای تیگر اکو افیر چسبی اکای منصور یه مرد اکوی خوب افیر بو چسبی اکای رونالدو نمیگه وارای اکای رقم 1 گرفت وارای اکای رقم 1 و 22 اکای گرفت اکای تیگر جون 200 روبل اکای پام اکای راکت میکنی کنی اکای جون ما سوال جواب میتیم او اکای روما جون سلام شی پالانگو افیر یک کشته ایسار گیرون کدام در کور ایخی اکوی ما کور نمیبیو ایخی اکوی ما همه تون اغا میتیم اکای منصور جون 100% میگم من نفهمیدم اکای روما جون سوزی خوبی اکای جون سلامتی خوبه اکای جون ما اکای روما من نمیدونم هم میگن افیر اکای چسبیده است خودم ایرونو افیر میگن چسبیده است همین حوز افیر چخیل شیپاناگو نه سوشن اکای تیگر تموم شد نشد برات میگم نشد کارده حالا که شیپاناگو چون میکنیم میریم دارچی سوز باشه اکوی ما میریم دارچی اکای ما میریم دارچی حالا که شیپاناگو رفتیم اکوی ما رقمی 3 اکای تیگر جون پل اکای پاپا تمام اکای تیگر جون پل پارت اکای ما رقمی 3 6 7 قولیه تمام اکوی ما رقم 3 6 7 قولیه بنویسین یکم اون نویسگی دادتون خوش شما میگی رقم یکم تمام اکای رونالدو جو رقمی و اخیره او میگیم اکای جون ما او میگیم رفتیم اکای جون ما دست باشی همه تونده بربوری ما تونده پیشتری ای رقمی 1 قدم میزن اوشک جون پیشتری نفتون بیدیم شیپاناگو نفتون بیدیم شیرونه
Tamam akajuma akar majo rakam hafa ikhtar. Rakam 3 rakida gidim. Rakam 3 rakida gidim şeytamago rakam 3. Rakam 3 rakida gidim şeruna rakam 3. Anaha. Yola dodi ba havas ma ushku jakas beri. Hamada bulbuli hamada peshtavi. Avu mege şeytamago میبونیم akajuma میبریم باشه rakami tamam akajuma sos rakam yazar ayd میریم. rakam 3 rakid girin. Rakam 3 şeytamago rakam 3. Tamam akajuma proton part akay tigrujum raket akan akay tigrujum. Merin danshi. Akay almarjun. Akay almarjun akay 3900 میمونه. akay mansurjun 3000 o میمونه akajuma. akay tik tak akay mansurjun 3000 o میمونه. anak merim akay tik takjun 3800 میمونه şirna. akay tigrujum. akay tigrujum. akay tigrujum raketa. akay tigrujum raketa. Tamam. Akay tigrujum raketa çe mekni. akay tigrujum. akay tigrujum akajun ma akhir diyasın partoftiyan ka. Dashi akay akhir hafsa digar memuna şirna. Merin dashi. Mena ezem ki çan. Tamam akuma tamam akay tigrujum hafsa digar memuna. akay kimun. akuma rakam sera kida girim akay Ronaldo. akay Ronaldo jun rakami شش akajum ayxta akay 400 memuna şirnar. akay Romajon şey falan akay Romajon rakami 7 akajum ayxta ayxtan akay 400 memuna. akuma rakam sera daki ana daki nevisin? rakam 3 şey falan o kholyay. akuma ami rakam sera bigirin birin davshi. Birin. rakam 3 şey falan o. rakam 3 akuma jonum lay dinum kabobay. jonum lay dinum kabobay rakam 3 هیچ کم نیست رقم 3 را بگیرم. خواهد بیو میرین. رقم 2 22. رقم 3 20. رقم 4 20. رقم 5 11. رقم 6 21. رقم 7 10. رقم 1 11. ana her şey panago. Bol rakami 2 agar oşa megim 2 ba 22. Avun megim merin. Akma rakami 3 kholyat. Akajuni ma rakami 3 mo kholyay. Akaj. Tamam akay tikajun davata bunay sakan. Davata baka bunay şina. Merin. Rakami 3 mo kholyay akma rakami 3 mo kholyay. Merin akma dans boşi. Kadımızdan oşa. Akay Romajon çi olur akay Roma. akay Romajon çi olur şey panagon. Sanatın خدا فرقه کار با خود تنجان ما که رمضان سلامتی کن که چه کار با کام شده تپیش دیگر کجا گردش کنه خسکشی ای آنها آخه روما ای آخه روما ای نخواهیم ما درس باش تعلیم از آن شوا همه تون دا بربای همه تون دا پیشروی رفتیم رقم 3 شیخانگو رقم 3 شیرون او شام میگیم مثلا رفتیم akay Anvarjon 3800 memuna şirnar. akay Mansurjon 2900 memuna akajunma. akay Tiktakjon WhatsApp bunaysa akajunma. akay Tiktakjon 3700 memuna. akay Tigrjon 1200 memuna şirnar. akay Romajon 300 memuna şirnar. akay Kimon akay Romajon 300 میمونه akay Ronaldo 300 میمونه میریم akajuni ما درشی نرفتم میریم رقم 3 20 رقم 4 32 رقم 5 20 رقم 6 11 رقم 7 21 رقم 1 21 رقم 2 20 بول رقم 4 رقم روشو میگن 4 بعد 33 علامجو همون میگیم akajuni ما رقم 3 رقم ما دقیق تیم akajuni ما رقم 3
رقم 3 ما خوریم. آقای امین سلام علیکم. آقای امین رقم 3 ما خوریم. مرحمت میکنیم. رقم 3 شیپانگو. او آقای امین رقم 3 خوریم. رقم 3 کلمه خوریم. تمام کلمه رقم 3 خوریم. تمام کلمه رقم 3 خوریم. اشتباه شیپان. رقم 3 کلمه اشتباه میگیریم میجنگیم. میگیریم میجنگیم. کلمه میگیریم میجنگیم. نردیم می او میگیم. او میگیم شیپان او میگیم. نردیم میریم. رقمی 5 حالا میزنه شیطانان او شوا حالا میزنه کنه او شوا میگیم بریم انا که گلا داوتار کردیم شیطانان کپون سر کردیم گلا داوتار کردیم کپون سر کردیم گلا داوتار کردیم کپون سر کردیم رفتیم اگه انور جون 3700 میمونه شیرنا اگه منصور جون 2900 میمونه 2900 شکل 2800 میمونه اگه تیک تاک جون 4200 میکنه شیرنا اگه تیگر جون 1100 میکنه کجونما اگه روما جون 200 میمونه شیرنا اگه رونالدو جون 200 میمونه شیرنا اگه امین جون اگه تکن اگه امین امین جون رقم سر کجوما گرفته کجوما خدا اگه یک گلاسو پول دیگر میمونه که امین جون 400 دیگر میمونه تمام کجوما که یه زکات در نمردیم و قویش زگی تمام یه زکات خدا که در نمردیم و قویش زگی رفتیم رقم 5 کجون من رقم 5 11 رقم 6 12 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 انا شیونه بود رقم 3 اگه باشم میگه رقم 7 با 22 7 با 22 زن او شما میگیم تمام اکادمی ما اکای تیک تاجون صبر کن اکادمی صبر کن که دامو مردی ما که خود دکه کویرش دیگه که دیگه که کار دارم وقت ندارم من وقت ندارم میتونی که ما رو ایکنم اکای تیک من وقت ندارم اکای تیک او شوال اکادمی اکای تیک این اکای اکثر که سشینا ما 3 تا 10 دور میشه فلان 3 تا 10 دور مثلا ضروری میشه صبر کن بریم انا میبریم اکادمی میریم رقم 1 او شما میگم اکرم او میگیم اکادمی ما در کون ساقی میریم درشی گلا داوتار کردیم کپون سر کردیم میریم اکای انور جون در رقم ساقی 3600 نمونه اکای منصور جون 2700 نمونه اکای تیک تاک جون 1100 نمونه کجوما 3000 دکه راکت چشن میریم اکای تیگر جون 1000 نمونه شیرنا اکای روما جون 700 میمونه کجوما اکای رونالدو جون شیرنا اخیر کجوما 100 میمونه اکای روما جون اخیر 700 میمونه اکای علی جون 300 میمونه رفتیم رقم 1 11 رقم 2 10 رقم 3 22 رقم 4 چرا که مکه تیک تاک میریم رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 آنا شیرونه بروی ننگ بروی واره ملحمت ای رقم 4 میکشیم کنی کی واره میبروی شفانه 300 واره جوی جنگ جوی جنگ جوی ننگ کنی واره کده اکویما رقم 3 و رقم 7 اگه تیگ رقم 2 شدر وارده اگه منصور رقم 5 شدر وارده اگه تیگ رقم 2 اگه منصور جو رقم 5 کنی کیم اگه انور جون امجدی اگه تیک تاک جون اگه انور جون اگه تیک تاک جون اگه احمد سلامت باشی اگه تیک تاک جون اگه انور جون رقم 6 اگه رونالدو
رونالدو سخن میکنیم اکوی ما سخن میکنیم هیچ کنه سرگا هیچ کنه میدونم اکه انواجون کجوری اکه انواجون همجا دستی و بس اکه تیگجون رقم 6 بار بفکر خوندی 6 بارا آنها اکه تیگجون میدروی که رونالدو جون رقم 6 دروات اکه انواجون یا اکه انوار میدرویا کجوری بفکر نسه چی اپین کجوری خوش بوده یوم بارا زدگی دام دامش میشه دا آنها میرین داشت اکجون ما میرین داشتی Kadın bize oş bulsun, şey falan oş bulsun. Zora dedi bak havas ve oşkın diğer kas. Zora dedi triza, ay riza. Verin. Ake Anvarcun. Ake tiktak rakam sa ne giri varadan. Ake tiktakun vara dakika ne giri yok ne. Ake tiktakun na giri aka dakika Anvar metin şeyna. Na giri aka dakika Anvar metin. Aha. Tamam. رفتیم اصلا داشت باشی رفتیم شیرنا نبریم اکادمی نبریم شه اینا خمی اکا یاجون هوز اکادمی نیست شیرنا نک میشوا نکی شی falan میشوا میخیزیم میجنگیم موتو سارا اکادمی خطتونی آنا رفتیم اکای تیگرجون رقمی 2 یک اکادمی اختای اکای تیگرجون چانسون پافت اکادمی اکای تیگر میگه کی چانسون پافت اکای تیگرجون 400 دیگه دور اکادمی رقمی 2 یک اختای اکای منصور جون رقم 5 اکادمی درو وردی 2400 میمونه 2400 میمونه اکای رونالدو جون 1000 اکادمی پارت اف شیر نه 1000 اکا پارت اکا اخن 800 دیگه میمونه رفتیم دالشی آنا که دالشی اکای منصور رو مینوس کردیم کجا ده اکای انوار جون رقم 4 اکا گرفتی 3300 دیگه دوری شد نه تمام همه کسا برونی همه کسا رقم یک خطی 500 کی میره رقم یک خطی 500 هسته یکون کسا که نه رقم یک خطی 500 تمام 5 جنگ اوکی رقمی 4 22 رقمی 5 21 کدام میزنم 1800 او شبا بریم رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 21 آنها رقمی 3 20 اکجون ما بردی اکه انوار رقمی 4 با 22 زد او شام میگیم اکران او میگیم آن اخی میجنگیم دارچی باشی میجنگیم او میگیم او شام میگیم اکران ای نارتون بینیم ای شیفانگو نارتون بینیم اکوی ما دارچی باشی ای آن اخی دل دادی به حواس ما عشق یک هست میریم رقمی 5 شیفانگو کدو بزن او شام همه دا بگوی همه دا پیشتایی او میگیم اکجون او میگیم رفتیم اکجون ما دارچی باشیم رفتیم میریم دارچی باشی اکجون ما دارچی باشی ای نارتون بینیم شیفانگو رفتیم جل در بولای ترکتر های ترکتر تر میبونیم اکجون ما میریم رقمی 5 او میگیم رقم 5 او شام میگیم اکره اکه انوار جون در رقم سلطان که 3300 دوشت که کلوسی 1800 5000 او میکنی اکه 5000 او دور اکه جون ما اکه منصور جون 2300 دور شیرنر اکه تیک جون 1000 او دور اکه جون ما اکه تیگر جون 300 دور اکه جون ما اکه روما جون در رقم سلطان 1000 چه بود اخیده بریم اکه روما جون 1700 اکه رونالدو شیپالنگ جون
که رونالدو چند سوم دور یکا داده است من بگو اگه روما جون در رقم صفحه کجوی من خود در کجوی من میمونه 600 روبل دیگه اگه امی جون 200 روبل دیگه میرین درسون رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 11 رقم 2 12 رقم 3 22 آنها رقم 4 میبینیم رقم 4 10 بردی رقم 3 رو شما میگیم 3 با 22 ای او شواتا کجون من نرد بینم کجون من نرد بینم اکه کی 700 شما نگیرده که رونالدو میرین رقم 4 همه تون در شیخانگو همه تون تک دوید اکه جون من رقم صفحه اکه امی جون هم جدین اکه روما جون هم جدین اول میگیم اکه جون من میخیزم اکه تهورا دارم این شطور ما اکه بانچختاکی میخونم اکه جون میگیم بول نشین داون میکنیم همه اتون اکه پیت مینوس نکنیم میگیم میخونم میشه بسیار نه اکه من مکسیموم 10 minut روز ماشهر شو جان گذاشت بود اولین کسیش از نماز بود شما میخوام با تو سر اکه جون میگم اکه رونالدو تا 700 دور اکه جون 700 دور شیر نه 700 رفتیم رقمی 4 همه تون در شیخانگو برگوریم اکه روما جون 4 دور اکه روما جون حافظ سلام گفتگی اکه روما جون حافظ سلام گفتگی شیر نه حافظ سلام گفتگی بریم رفتیم اکه انور جون 4900 اکه جون داری اکه منصور جون 2200 اکه جون داری اکه تیک تاک جون 900 اکه جون داری شیر نه اکه تیگر جون 200 اکه جون داری شیخانه جون اکه رونالدو جون 600 داری شیر نه اکه روما جون 500 داری اکه جون من اکه امین جونی رقم 3 اکه جون 700 داری اکه جون ما در رقم صفحه اکه بخیزیم اکه ما شما خونی ما همین شما اکه میخونم اکه جون ما میبیم تمام همه تونم مینوس کردگیم میبیم میخونم تمام زنده باشن اکه ما
Акои ма сарф кардем. О, акай Варка. Акай Варкаҷон, салом алейкум. Акои ма омадем. Акаҷон ма ябори кани ау мегим. Акаҷони ма ябори кани ау мегим шефалангу. Акаҷони ма ябори ау мегим. Кани шефалангу. Ябори ау мегим ширина. Ябори ау мегим. Кани акаҷони ма. Акай Варкаҷон. Чокад акаҷони ма дар акам садхаи. Кани. О, акай Аршуҷон, ассалому алейкум. Сойгои рақаму. Акай Амарҷон, акай Мансурҷон, акай Тиктак, акай Тигр, акай Роналдуҷон, акай Ромаҷон, акай Аминҷон. Кани акаҷони ма ҳама кас амҷаден. Шефалагу ҳама каси самҷаден. Ки чанд сом пафта гуфта? Акай Варка. Боз акаҷони ма холи мешуд шефалагу рафтем. Бале, акай ма. Бале, акай Ромаҷон рӯзи машҳар шуд ҷонгудоз бувад. Аввалин пурсиш аз намоз бувад. Кораи мо ака ҳамаш ака ба худона русиёгия. Ами пага ака Аллоҳи меҳрубон ҳамаи моро ака ба ин қиморбозӣ бахш. Акай Варкаҷон. Тамом акаҷони ма, акай Варкаҷон 500 акаҷони ма дори якум очрад акаҷони ма худати. Тамом. Акай Ахшуҷон местем акаҷони ма якум акай Варкада метем ба худа. Ҳамата бурбори ҳамада пешари. Авун мегем шефалагу рафтем. Рақами 4. Рақами 4 10. Рақами 5. Рақами 5 10. Рақами 6. Рақами 6 11. Зинда бош акай Ромаҷон. Рақами 7 21. Рақами 1 12. Рақами 2 31 омадай аву мегем акаҷони ма. Рақами 3 20. Бурбуди рақами 2 акаро оша мегем 2 ба 31. Акай Мансурҷон гуфтай бикаш ки хон гирӣ. Шумо намехезед намозатонро намехонед шефалаго ё ки шумо дар дигар районоен унҷа дар Бугекит 4 буд. 4 тамом 4 дама бошад. Бурбуди бинен ақл. Акаҷони ма бурбуди рақами 3 акаро оша мегем 3 бар 3 та 24. Тамом акай Ромаҷон гап 3. Ина акай Рома шогирд занг задааст. Сара вайрон када акай Ромаҷон. Шогирд занг зада акай сара вайрон када. Мерем бурбуди рақами 3 ба 3 та дама бахш акаҷони ма. Кам чишдем ана шефалаго ма хо сара хатм меҷангам. Дига перерив нест. Тамом акай ма 4 задай. Дига перерив нест акай ма медамем мезанем медем. Ана крафтим. Акай Тиктакҷон ҳама кас амҷаден. Акай Амҷон, акай Тигрҷон. Аву мегем шефалаго аву мегем. Ана крафтим акаҷони ма данши боши. Натон бинум шевро натон бинум рафтем. Акай Анварҷон дар акам сатака 4800 мемона. Акай Мансурҷон 2100 мемона акаҷони ма. Акай Тиктакҷон 800 мемона шефалан. Ана ҳам мерем. Акай Тигрҷон 100 мемона акаҷони ма. Акам да сатка. Акай Роналдуҷон 500 мемона акаҷони ма. Акай Ромаҷон 400 мемона акаҷони ма. Мерем. Акай Аминҷон. Ана акай Аминҷон. Ана акай Аминҷон. Ҳамин пешай акои ма пешай перерив рақами 3 задаги буд ака. Пешай перерив рақами 3 задаги буд. Правильно акои ма. 1300 мемона. Кани рафтем. Оша мегем рафтем. Рақами 4. Рақами 4 20. Рақами 5. Рақами 5 10. Рақами 6. Рақами 6 21. Не ҳозира намегум ака пешай перерив. Рақами 7 20. Рақами 1 акай Амаҷон аву бугу шенар 3 та 24 3 та вай омадай. Алабуҷо рақами 2 22. Рақами 3 22. Акаҷони ма бурбуди рақами 1 акаро оша мегем 1 ба 3 та. Алабуҷо ба 30. О, акай Роналдуҷон лаба акаҷони ма гӯш дорум. Беш акаҷони ма шумо пурсем ака. Ама 100% 4 зада буд қартара 5 кашака. Кая казадаги гибу 4? Бинави 3 дама 4 буд ак 3 не. Ози 4 ба 3 дама зада 3 не 4.
همونش سه زد میگم کاکا تمام اکا مالی بخدا شو بخدا دل جگر من خورده نه همین دهم میلی چوب کشی فلان گم میلی میدون مکه بازی خطا شد تمام اکا مرا گوش کن مامو آیپاد باید بریم آیپاد بریم اکا انواجو مام 600 اکا داخل بیتو میکنیم نه اکا انواجو 600 اکا داخل بیتو میکنیم نه میرین داش اون میگیم شی فلانگو اون میگیم ای رقم پای میریم اکا گفتکی کول داره بود بسین اکای بسین نگانی بسین که شون وقتو بریم اکای امین جون بله تازور سالزش دورون اکای امین جون ای کیون فهمید اکای من منصور جون فهمید اکای من خطا کرده شدم اکای انوار جون اکای خطا کشیدم شد نه اکای انوار جون خطا کشیدم اکای جون من باید رقم 4 میرفتم اکای رقم 5 میرفتم اکای رقمی 4 رفتم شیر نه یون مرا نگفتن 4 زده بوده 4 کی بوده 4 کی بود بسن روز شیر خانه گفت 4 بله 4 گم کردیم کو 4 اکای تیک تاک تمام اکای جون میریم اینا میکشیم اکای تیک تاک جون اخیر اکای 600 دیگه 1400 اکای از دور شیر نه بازی کارتون ایکونا تو نکار ما باید تدگیم اکای انارجون اونجا هشه خطر تگیده اکای ایسر میکشیم شیرنر نباید ای پان میکشم ای 4 کشیدم خب من حسنون که 3 زده ما نفهمیدم بیادم 3 میگه زده بود یادم 4 زده بود بریم اکای با این میگه 4 زده بود اکای محصولان خود اکای خوشی تمام شد دور اکای میواز باید ما باید همون خدا پروس ایسر بکشیم ای رفتن این 5 پرایم نکن او کن پیشکی اکای نگو کن پیشکی هم نگو مکان کن پیشکی رفتیم بریم نه فهمید اکای رونالدو جان توری گفت 100 روز اکای جون بریم رقم 4 شیپانگو 3 تا 10 آمادگی بود پرایم نه رقم 5 میریم تمام اکای ما این چکای انجام داودا و جنگ بریم همه مینus پلوس کدایی اکای ما میکشیم پروسه تمام میریم رقم 5 21 رقم 6 10 رقم 7 12 رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 انا رقم 4 میبینیم 11 اکاجون ما بر دارید رقم 5 اکا روشن میگیم 5 بعد 21 اون میگیم او شاتا یک کیلو تو نفتمات اکتوما میرین داشتی همه دا بربوری همه دا شیفانگو پیش روی انا کن گلا دا اوفر کردیم کفون از سر کردیم گلا دا اوفر کردیم کفون از سر کردیم رفتیم اکاجون ما داشتی اکاجون ما افهام مخی میریم کسی میزنه شیفانگو اوش خواشم او میگیم شیرنا بریم ای رقمی 6 کدو میزن اوش خوا گلا بارو چیزی حواس نوشک دیار کرد او میگیم شیرنا او میگیم این ناتون بینو شیفانگو ناتون بینو گلت گلی تیریزا ریزا او چانس پاپسان در کلا چانس مون میریم اکاجون اکای انوار جون در اکان سخت 4700 میمون اکاجون ما اکای منصور جون 2000 میمونه شینر 10000 میمونه اکا کارت زدکت 10600 میشه در اکان سخت اکای تیک تاک جون 1300 میمونه در اکان سخت اکای تیک جون اکای تیک جون پافتوری اکاجون ما اکای رونالدو جون 400 میمونه در اکان سخت اکای روما جون 300 میمونه در اکان سخت او میگیم اکای کیمون
аминҷони рақами 3 600 мемонад. Правильно, акаҷони ма мерем. Но неправильно боша бугӯем. Рақами 6 22, рақами 7 23 омада. Анаҳа рақами акай тигрҷон о шуди акаҷон ма рақами 1 10. Акай тигрҷон дар рақами сатҳаи о шуди. Рақами 2 20, рақами 3 21, рақами 4 10, рақами 5 10. Так, ҷоа касӣ де акаҷома. Акай тигр бахло так ҷоа касӣ ҷак за. Машум. Мерем рақами 1, рақами 1 шепалаго ба рақами 7 ба 23. Ҳоз акай баразон не, ҳоз акай ма сабр мекунем. Акай тигрҷон так ҷоа акаҷон зашер на ма ҳоз акай надам ки рақами 2 задагӣ бошад. Акой ма ми рақами 2 ягон бор задам баъди перерив. Мерем акаҷон ма дарс бошем. Вроде ҳама аяла сумис када рафтисам. Тамом акай ромаҷон 500 боша акай 500 акай. Охир акай конта минус намекунад акай ромаҷон акай ромаҷон. Мерем кона минус мешем фаланго. Рафтем. Бесем бахло. Шумо бахло мара девона кардед. Бесем ҳами кора ми додара буд кунам. Ман сарам ашав. Ям бесем. Я вақти зан мизани ки там хой сафар шам. Акай тигр шепалан 400 дош акай 300 акай мемона. Дакҷо акай ма ҳамин омадагим. Акай тигр. Охи акай Мансурҷо ҳами акай эфира сар дага акай ҳами рақами 2 акай ягон бор зад. Ку бугу акай Мансурҷо. Ма ором акай ма ором шер на ма ором фикр мар шефанаго накунем. Эзори шавора. Ма акай алҳамдулилла ором. Нек гойден мунақатами пунтон. мебинем ҳоз ёз акай тигрҷон ҳоз мебинем як сафҳа навис кунем акай ма як сафҳа навис кунем аша тур мекунем. Акай Анварҷон рақами акаҷон ма айхна шерна айхна акаҷон ма 4600 мемонад. Мерем дарши. Акай Мансурҷон дар акай садқаи ором шам гуфтаги тигр. Акаҷон ма 2500 мемонад. Мерем дарши. Акай тиктак рақами 4 акаҷон ма айхта шерна айхта акай 1200 мемонад. Акай тигрҷон ту акай кехта гам набоша акай оз тугриш мекунем. Акай тигр что за нигра? Тамом акаҷон ма акай тигр рақами 2 акаҷон ма айхта мерем озиражда. Акай Ромаҷон акай Рома шефаланг мерем акай Ромаҷон шернар 400 акаҷон ма дошти шернар карта акай зад. Рақами 7 акай айхта шернар карта акаҷон ма зад айхта акай мемона 800 рубли гад акай правильно мерем. Акай Роналдо рақами 6 акаҷон ма айхта акаҷон ма айхта мемонад 300 дидгаш. ак мерем акай Аминҷон шепалан акай Аминҷон шена рақами 3 акаҷон ма айхта 500 мемонад. Тамом шерона ҳаматон да бурбури ҳаматон да пешравӣ канем. Як лаҳза шефанаго як лаҳза бародари азиз бародари қанди бобош дар акаун садқаи 1 миллион бозира бурдан мегирем акаҷони ма. Ҳеҷ акаҷони ма ҳеҷ шенам во ахмақим да. Мерем дарши ним як аз зан зад насирона полис парон кани
هیچ نبودن. میریم دارشی. آنها. میریم دارشی. نیستای. رفتیم. اگه نارتون میریم تمام اکنون من میفیره تمام شد دوران. یک گذراندم می. های. میریم دارشی. گذراندم. یه 10,000 پارتوفتم مردای خوب گذارم 10,000 پارتوفتم برای نه بگیرین اخی او من کار دور بسین آنا بستو اکای تیگر جون آنا کنم من نفهمم اکای تیگر جون اوجا اکاجو من گفته که بدون که رقمی ده بس یک زد نه که اکاجو ما رقمی 4 اکا دست 3 تا دم اومده بوده همو اکا بعد هوا اکا خیلی سر ما بارون شد اوجا اکاجو ما رقمی اکا خود زدگی نبوده رقمی 3 تا 10 انا رقمی 4 اکا زدگی بود همین خیلی نبوده اکا منصور جون بله اکا تیک جون راکت چک کن اکا بخشش میرین رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 بله رقم 3 10 اومده رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 بله کلمه توریش کردم آن نه اصل شده رقم 7 21 آن که شیپانگو بولوی و هر ننگ بولوی هر جنگ واره آن که شیرنا ما بوستان نه پارتون اکا تیم جون پارتو اکا هزار دیگه می جنگ شیرنا این اکا براش داره اکا تیم جون 100 مینوس یک کلمه تمام شیپالان ما با شما میفخریم اکو ما یگان کاملی باشه بخشش نمی کامکا پرابلمش چیزایی من حلش کردم ان شاء الله دیگه تموم واره کدا رقم یک رقمی 6 انا که شیپانگو کی می درویا جای جنگ جای ننگ اکا تیک توک جون درو مدای اکا تیک توک جون رقم 4 درو بردای بریم اکا ام جون درو ما زنده باشه نه میری آنها ول بس اکا ما منصور جون درو ما اکا روما جون درو ما اکا تیک جون می دروی اکا ام جون رقم 3 درو بردای اکا روما جون رقم 7 درو بردای اکا منصور جون رقم 5 درو بردای اکا تیک جون خوز اکا جون اکا بارکا جون یک لحظه اکا جون اکا بارکا جون یک لحظه شیرنا یک لحظه کنتون گل دور دیدم دون نفسم اکا تیک جون رقم دیشه وقتی که می درو را اکا بارکا جون بس اکا جون اگه اکا تیک نه درو را شیرنا میتون تکانه چوبا میشیرنا میتون تکانه نه در رقم سکان بریم رقم 1 هذا مثلا او شوا ها دا بربور ها دا پیشاوی یا رقم 2 میریم اکا تیک جون رقم خود دروری اکا تیک جون رقم 2 اکا جون میدرو دیو که اکا تیم دیو که اکا بارکا تیم اکا تیک جون جواب میتیم اکا بارکا جون نمیذاری اکا جون در رقم سکای نه اکا بارکا جون او اکا رقم شش اکا جون گیرتگی رقم هم اکا روما رقم 6 گیرتگی اینا هو اکا اگر که رقم 2 اکا جواب نشه اکا داخل میشه نه رقم اکا 2 اکا تیک جواب نشه اکا داخل میگیره تمام اکا جون میمونه میریم دانش رقمی 2 رقم 2 اکای بارکا جون رقم 2 اکا جون میتون تخا اکای بارکا جون رقم 2 اکا جون اصل شیرنا اون میگیم اکای بارکا جون ما مطمئن فخریم اول بس اکای بارکا جون صبر کن اکا ما جون تگردیم انا اکای تیگر جواب شتیا سوی بی رقم اکا جواب شتیا میریم اکای تیک جون 900 میمونه اکای تیگر رقم 2 تکا برام میدروری میریم اکای امیجون در رقم صفحه اکای امیجون 200 میمونه میریم داش اکای روما جون
اکای اومد سنخا که 600 میمونه اکای منصور جون شینا 2200 میمونه اکای تیگر اومدی رقم ده تکه برات میدرور یا که نه بریم در شنخه منصوره میکنیم اکای جون ما جواب تی اکای تیگر جون جواب تی اکای تیگر جون تمام اکای تیگر جون رقم دو تا درو ورده اکای تیگر رقم دو شکه درو ورده اکای تیگر جون 600 دیگه میمونه правильно بریم اکای جون ما کدوم میزنه اکای میره او شوا 1800 روبل رقم دو 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 21 رقم 7 21 رقم 1 خوکی خن انا شیرنر جوی جنگ جوی ننگ 2 5 6 7 21 تا برا کرده 200 روبل برا شیفانگو 200 روبل برا و شیفانگو دیگشون 1000 روبل میشه مرحمت انا شیفانگو ای بس چه خالی 200 روبل برا بس از روبل اینا آنها شیفانگو 500 روبل برا اکوی ما 500 روبل برا میریم برا کرده اکوی ما رقمی 2 رقمی 5 رقمی 6 رقمی 7 انا ها بس اکای تکازون صبر 500 برا کی میدرویا اکای انوارجون میدروی اکای امینجون میدروی اکای تکازون رقم 4 میدرورا اکای تکازون رقم 4 تا درو وردیم اکای انوارجون اکای امینجون اکای انوارجون درو ماده ای نارد بینون اکای جون ما رقم 3 خالی مونده ده 500 اکای امینجون بس رقم ما بوز میکنیم اکای انوارجون رقم 1 شد درو ورده شیپاناگو رقم 3 را کی دگیریم برای 500 روبل داد رقم 3 را اکای جون ما کی دگیریم می‌نویسیم اکای جون ما می‌نویسیم در رکوت خیلی رقم 3 شیپاناگو رقم 3 او اکای تیگ رقم 2 3 پاپ کی میگرفتن 3 پاپ آنها اکای سوندو سلام علیکم رقم درا اکای جون ما تیگ رقم 2 اکای ما رقم 3 را کی میگیره 500 روبل داد اکای گفت که اکای وارکا خاطی اکای امین اکای پاپ تون گیرم اکای وارکا خاطی سوی بی رقم شکا پاپ تون گیرم بریم من رقم 3 کدوم میذارم او شوا اما تون بوده ما تو شیپانگو بوده رفتیم او میگیم اکای وارکا جون بگیرم اکای بریم پاپ تون گیرم بریم رقم 3 اکای امجون خاکن رقم 3 را داکای وارکا میتیم اکای وارکا جون رقم 3 که 500 روبل برات اکای اختر نشکن او با وارکا جون تموم رفتیم دالشی بولشی شیپانگو دالشی بولشی رفتیم تمام اکای جون میش تمام رفتیم اکای انوار جون در اکای انوارم صدقه 4100 میمونه بله او شواتش تمام اکای جون ما میریم اکای تیک تاک جون در اکام صدقه اکای جون ما آخر دکه میمونه انا 400 روبل دیگه رفتیم اکای وارکا جون در اکای وارکام صدقه اکای وارکا رقمی 3 اکای جون ما اخته او میشیم نه آخر شیفانگو کدوم میزنه ای اوشک جونتون شود 2800 روبل کدوم میزنه 2800 روبل اوشک جونتون شود او میگیم همتون برور ری همتون پیشروی رقم 3 شیفانگو رقم 3 20 رقم 4 10 رقم 5 11 رقم 6 3 تا پیستاچه اومده 3 تا مچخر اومده رقم 6 در رقم 7 22 زور اومده یه که رقم 17 رقم 1 11 رقم 2 21 اکادمی ما بور رقمی 6 اگر روشو میگیم 6 با 3 تا پیستاچه خاندون او میگیم اکادمی ما او شاو میگیم او میگیم آن که دالشی همه کسا با هم بودیگارونو میشنیم میریم دالشی این ناتون بینون او شاو میگیم اکر شیفانگو او شاو میگیم
گلا داوتر کردیم کفن سر کردیم انا هم شیرونه انا هم شیفانگو رفتیم اگر رقمی هفت همه کسا شیفانگو برگوری همه تودا شیرونه آبودی میریم اکاجون نه یک خیلی که بزنید شیرونه کیروتون افتانت خودتون گرانت هست یک خیلی که بزنید که کیروتون افتانت خودتون گرانت این شاکو چند تا تیر میزنید باور نمیکنید یا بزنید لایکا انا هم میریم او شما میگیم اکرا این نارتون میگیم اکاجون ما رفتیم اکاجون ما رفتیم اکا انوار جون در اکم صدقه اکا 4000 اود میمونه این نارد بین اکا بوموی اکا منصور جون 2100 میمونه اکا کیر دفتانات اکا خود گراناتا اکا تیک تاک جون 300 میمونه اکا جون ما انا ها این نارد اکا تیک جون 500 میمونه رقم ده اکا جون ما اکا رونالدو جون اکا رونالدو نارد بینو میریم داشی میریم دالشی شیپانانگو میریم دالشی گوشی دالشی گوشی همه کسا شیپانانگو زنده و سربران گوشین میریم دالشی کسی میزنه شیپانانگو اوش شوا میریم اکای رونالدو جون اون میگیم اوش شوا میگیم اکای روما جون اخیرا کلمه 500 میمونه اکای رونالدو جون در رقم ساخته 300 کلوسی 2800 اکاجوما 3000 او دوری شدنا اکای رونالدو جون 3000 او دوری تمام اکاجوما همتون بربوری همتون پیشروی اکای قربان جون حوز اکاجوما خور میشه اکای قربان جون سلام علیکم رقم 7 10 20 رقم 7 20 اومده رقم 1 11 همون اکا پاس میکنی رقم 2 11 اکاجوما بسین خورش سر رقم 3 20 رقم 4 23 او انا رقم 5 21 رقم 6 20 بودی رقم 4 اکا روشن میگیم 4 و 21 اکاجوما اکا رونالدو پاس میکنی اکا رونالدو 3000 بسیار راکت کنیم بریم رقم 5 اکاجوما همه بازه اکا تیگر جون 500 روبل اکاجوما دورشه نه اکا تیگر جون 500 روبل اکا سایدی جون سلام اکا خمر جون 200 اکاجوما نه 200 اکاجوما هوز 200 اکا بارکای جوشی داره اکا بارکا جون نمیجا دی اکا بار سلام علیکم اکا سایدی جون اکا بارکا جون نمیجا دی انا میسیم هوز 200 اگر اکا بارکا نباشه اکا خربون میتونه نه که اگر که اکای خالی نمیشه اکای رونالدو جون این خالی نمیشه رقم چند زده رقم این خالی نمیشه که او اکای وارکا او چرا داره خوشی نه تمام اکاجون ما اکای تیگ جون تمام اکاجون ما گاب نیستن اوخه اکا بتش اگانی اکا این خود اکا اگانی نوستان گیره خی اگه که بوکی اکا دواتی ما خی اکا نو حقی میشه اکای وارکا هم جدی اکای وارکا نباشه خوز میتونم میرین اکای انوار جون 3900 میمونه اکای منصور جون در رقم صدقه که 2000 میمونه اکای تیتال جون تمام اکای تیتال جون 200 میمونه اکای قربان جون رقم 6 اکای اختای راکت تکن میرین اکای تیگر جون 400 میمونه اکای تیتال جون 800 میمونه اوبشین اکای تیگر جون 400 میمونه اکای رونالدو جون اکای روما جون 400 میمونه اکای جون ما اکای رونالدو جون پاس کدای باجو اکای رونالدو اکای سعید جون روز اکای ما نسن خول میشه اکای قربان جون قربان در رقم صدقه اکای راکت میکنیم رقم 6 اختای بریم اکای امین جون 100 میمونه این نارتون بینیم همه کسا شیپانو کیروتون افتاد خودتون گراناتا گلاوت رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 1 21 اکای امین جون 800 دوری گفتم کو اکای رونالدو جون 3000 دوری رقم 2 33 رقم 3 21 انا رقم 4 میبینیم شیرونار 20 بودی رقم 2 اکای روشن میگیم 2 با 33 اون میگیم انا ها اکای قربون بگو روی کنه اکاجوما یا که حضور اختار کرد اکای قربون
انا نویسیم 2000 سپارتم. اکای سعید جون تا اکای سعید جون ما میگیم که کیر تافت ما تا که باور نمیکنیم. تمام اکای قربان جون هوج اکای ما میبینیم شنا اکای قربان بلدو اکای قربانی بلوگر خزانه کن اکای قربانی بلوگر یعنی خنه خزانه اکای قربانی بلوگر ایسان پترزبورگ تمام اکای ما میریم. اکای سعید جون تا که خیلی خدام داره اکای ما تا که ما خیلی خدام داره اکای قربان بلوگر اکای قربان بلوگر جون بعدگیو چی شد اکای قربان جون اکای قربان بلوگر جون بعدگیو اکای قربان بلوگر جون بعدگیو اکای بعدگیو اکای ما دیگه سراغ نکردیم اکای ما دیگه اکای تمام ما دیگه سراغ نکردیم شیلا زنده باشه کدوم می رفتیم اکای جون ما بعد درس باشی اکای انور جون در رقم سکه 3800 میمونه اکای منصور جون در رقم سکه اکای منصور جون رفت و دانا میشه اکای روزه خوبه بشه 1900 میمونه اکای تیگر جون 700 میمونه اکای تیگر جون کارت زد اکای جون ما 900 میمونه اکای روما جون در رقم سکه 300 میمونه اکای قربان جون 800 میمونه اکای ام جون او میشه در اکای قربانم سکه بریم رقم 3 21 رقم 4 رقم 4 11 اکای قربان جون با تو چه گذشت رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 اما هم بوی واره آمده بوی واره رقم 1 21 این واره بینوموسی میگن رقم 2 10 اکا جون ما واره بینوموسی شده میریم دو سرولی واره دو سرولی واره این اکا قربان واره شده شی فلان واره میریم واره کده رقم 1 رقم 3 رقم 6 انا اکا تیک توک جون درو ماده در اکا تیک توک رقم 2 میدرو اکای تیک توک رقم 4 درو ماده اکای تیگر رقم 2 درو ماده اکای روما جون میدرو اکا جون ما های در اکای روما هم صدقه اکای روما جون ما بطمه فخرین رقم 7 گرفته اکای منصور جون رقم 5 به فکر میدورم اکای منصور جون رقم 5 اکای ما بوزده اکای سعید جون رقم 10 اکای ما درو ماده با درس اکای ما کنه اکای منصور جون چی میگه این شیخالند ما چی میگه اکای ما شیخالند ما اکای منصور جون رقم 5 اکای ما دواره سربلا هست اکای ما کنه اکای ما یک بنویس شیخالند جون در اکای سو صفحه خود نه اکای ما با شما میفخرین با شما تمام اکای منصور جون رقم 5 اکای ما در بارا میریم شیرین درس باشی زنده سوالان باشی ای داره کلمه رو دیده اوتی لوبا نیستن لوبا این روز نیستیم و خطایی روسی گازانیم روسی رو خطنو کنیم لوبا جون دختر جون تیگه دی اگر دینه یادت گفت بزر چون دهن بیرازون ده همین نگاه زمان استوان ندارن نکی میگه که میون همش کنن آن رفتیم دینه لوبا جون دختر جون هم خزر کپو بزر گفتیم که سرخبشن بریم رقم 3 حالا میذارم اوشا میریم رقم که جونم بریم رقم 3 hazır dışarı اوشا و هم akında بسین اکوی ما با خطا میشه با زنگ میزنم بسین رقم 4 میریم بخشش رقم 4 رقم 3 اکون براش نشون دادیم رقم 4 میریم اکوی ما همین دو دونه دیگه لایو کنیم اکوی ما دو دونه دیگه لایو کنیم اکوی ما رقم 4 رقم 3 نشون داده بود اینم یک بودم اکوی ما همه نسرین بودم جزیر میکنم با بوز بزنم و نسرین رو جزیر میشم میریم اکا ما داکو صفحه اکای تیک تاک جون ما بوتو میفخریم اکا جون ما اکای تیک تاک جون انا اکای تیک تاک جون ما بوتو میفخریم اکا جون ما رفتیم انا گلا اوتی رفتیم دالشی اکای تیک تاک جون اخیر اکا جون ما صد دیگه اکا جون ما راکتا میکنی شیر نه رفتیم اکای تیگر جون دار اکای تیگر مسابقه 700 میمونه اکا جون ما رفتیم اکای
ромаҷон акай ромаҷон дае анаҳа акай ромаҷон дар рақам сатха садд мемона акаҷони ман мерем далши акай мансурҷон 1700 мемона акаҷони ман бо чӣ кор кунам акай тиктакҷон бо чӣ кор кунам шерна бо чӣ кор кунам бо да чи акай соз ҳастам акай тиктак 800 дошти акаҷони ман бара дуромади ака правильно бахл тутмарага гарам кардем мерем акои ма далши боши акай тигр минус кардем ша бо ки ҷада тамомиш канам эҳо о мешем акаҷони ма о мешем акай тигрҷон мо бо ту мефахрем ака кер дафтамата мерем тамом ака мерем рақами 4 10 гул баромад аз замин рақами 5 11 туғри акай тигрҷон 100% дар гапат рақами 6 11 рақами 7 20 рақами 1 12 рақами 2 21 анаҳа рақами 3 ро мебинем анаҳа рақами 3 11 акаҷони ма ассалому алайкум мегим бурди рақами 2 акаро оша мегим 2 ба 21 гул баромад аз замин аҷаб гули нозанин дид шароито вазбин гашта дар мадазин бали акома ан халиш дагай акай тиктакҷон пафтори акаҷони ма дар рақам сатхаи дар акай тиктакун сатха акай амиҷон ҷон пафтори акай амиҷон шефаҷон пафтори акай амиҷон рақами 3 берем акаҷони ма дар чи боши ҳаматона бурбои ҳаматона пешравӣ нафсин шеру нафс акай амиҷон пафтори акаҷони ма мерем ҳай рақами 3 мекашем рақами 12 тамом акаҷони ма ракета кин акаҷони ма ракета кин шерна акай амиҷон ракетача кин ракетача توبه کنم خدا یا همین من دیوونه باشون یا که مرا دیوونه کردن یا آنها акай тиктак так мара دیوونه میکنی روز پگا акай тиктаки ма ту мара ирӯзака пага دیوونه میکنی تو چخالاک و دوری ما تو حیران با خدا بسم میریم акай кимон акай анварҷон 3700 дори акаҷони ма акай мансурҷон 1600 дори акаҷони ма мерим далши акай тиктакҷон 300 дори акаҷони ма акай тигрҷон 600 дори акаҷони ма картад акаҷони ма зад 1800 ниша мерим далши акай ромаҷон акаҷони ма о мешем акай қурбоналиҷон дар рақам сатха акаҷони ма айхни 700 мемона акай аминҷон ракетача мекунем акай аминҷон ракетача барои калонча акай аминҷон парт акаҷони ма бикафонем шашерна парту дар рақам сатха рафтем акаи ма дарши боши рақами 3 рақами 3 10 рақами 4 21 рақами 5 12 рақами 6 21 анаҳа буй бара рақами 7 20 рақами 1 20 рақами 2 боша шерон амин чига боша дар инҷа рақами 2 20 акаҷони ма варак шуда калакаш кадуча шуда ду чашмакаш олуча ана ки мегирем акаҷони ма мегирем рақами 4 рақами 6 акои ма бара кадай рақами 4 рақами 6 бара кадай акои ма марҳамат вара дуро бара менависем вара кадай рақами 4 рақами 6 ки медуро акои ма кани акаҷони ма медуроем акои ма медуроем акои ма кани шефа акай анварҷон акай тигр медуро рақами 2 акай аминҷон медуро акай ромаҷон акай мансурҷон акай анварҷон
акай ромаҷон баъди вара калима пафторӣ. акай ромаҷон баъди вара калима пафтор мерем. акай мансурҷон медурои дар рақам садқаи рақами семон холияи шепалангу анаҳа акай тиктокон харш кард. акай тиктокҷон рақами 7 акай мансурҷон рақами 5 акой ма акай амарҷон рақами як се холия марҳамат тамом акаҷон акай ромаҷон тамом акай сухан акай леззат ракета каданги акаҷон ма мерем. акаҷон ма рақами як рақами акай анварҷон буг акаҷон ма кадомиша акаҷон ма мегирӣ шефалан буг шефалан ай рақами 5 мерем акаҷон ма ай рақами 5 мерем. рақами як се акай анварҷон кадомиша мегирӣ шефаланҷон кани шефна бинавис бинавис акаҷон ма бинавис акаҷон ма гилаоте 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 ав мегем шефалангу ав мегем гилет гилет тиреза тиреза реза реза ҳаза ав мегем кош миҷош реза ав мегем шефалангу нартон бину шеро нар барбадар қандум рафтем алак мерем шефна дамши бошем. акай сайдиҷон рақами се акаҷон ма айхтай акай анварҷон рақами як акай варада медурори акай сайдиҷон рақета акай анварҷон рақами як акай варада медурори мерем акай анвара хор бушӣ рафтем рафтем ай рақами 5 шефалангу рақами як ҳешка намегирам рақами як ҳешка намегирам акай сайдиҷон рақета кан акаҷон ма мерем акаҷон ма мемонем ай рақами анаҳа акай анварҷон рақами як акаҷон ма ман медурори акай анварҷон рақами якта медурори не намекафунам акай сайдиҷон пилта парта акаҷон ма ба мекафунам акай анварҷон рақами якта медурори варада акай анварҷон нестӣ рақами яка ки мегира ҳечка нест рафтем ай рақами 5 яким ҳазор ошара кадом мезанам аҳа акай анвар ба фоки хош бошӣ як ду се ана ҷода мемонем шефалан эҳе акай анварҷон куҷода мегардӣ акай анварҷон успед накард як тамом поез уехал гуфти гапо акай сайдиҷон ракета мерем акай тигрҷон 1300 мемонам акай анварҷон эфир тапешкин акаҷон ма дар куҷо мегарди акаҷон ма гуфтан акай даам паш бурад мерем акай тиктакҷон о мешем акаҷони ман мерем акай мансурҷон дар акай мансур мустақил акай 1300 мемонам мерем дарчи акай сайдилҷон ракетача акай сайдилҷон ракетача мекунам мекафонем ша анаҳа глаоте дилаоте глаоте дилаоте акай сайдилҷон куҷо шуди шефаланҷон акои ма ҳаматон дар бурборӣ ҳаматон дар пешравӣ акои ма ҳаматон дар бурборӣ ҳаматон дар пешравӣ мерем акай сайдилҷон куҷо шудӣ мерем акай сайдилҷон глаоте дилаоте дилаоте глаоте акай сайдилҷони мо куҷо шудӣ дар рақам садқа акай сайдилҷон мо бо ту нафахридестем чанқа шуд акай сайдилҷон куҷо шудӣ акай анвар рақами сера бигирум така акай ин ахтур яка омад акай сайдилҷон омад акай сайдилҷон 700 дига дорӣ акой ма пулш омада акай сайдилҷон омадӣ акай сайдилҷон омадагӣ боша ка ҳо бугака мекафонам акай сайдилҷон омади акаҷон ма ҳо бугака мекафонам ша ай рақами 5 тамом рақами 5 шефаланго 20 анаҳа рақами 6 12 рақами 7 21 акай анварҷон дестам ҷада акаҷон ма ҷота кардам рақами 2 11 акаҷон ма рақами 3 10 рақами 4 10 акаҷони ма бурди рақами
7 اگر روشن میگیم 7 با 21 این نارد بینم اکجون ما آنها بریم رقمی 1 همه کسا بود جاکون میشنیم اکای تیک تاک جون اکای سعیدی جون همون رقم 3 کجون قول نیست که اخده اکای سعیدی جون همون رقم 3 کجون قول نیست که اخده تمام بریم داشتیم ای رقمی کای ای دارنی کمارو تمام اکای روما جون اکای قربون جون اکای قربون جون رقم 6 تا بودی دوری اکای قربون اکای سعیدی جون رقم 3 را کجون میگیری اکای سعیدی جون رقم 3 رقم 3 را میگم اکجون ما بریم تمام اکجون ما اختای بریم اون وارد اکای تیگر رقمی 2 اکای تیگر رقم 2 شیپانگو تیگر شتو زن میگرن وقتی من اکای درش شیپانگو او شاه یک نیم هزار در اکای تیک تاک اکای انواجون 3600 دور اکجون ما اکای منسوجون وقت دادن دانا میشه اکای میبینم وارم میبردوری خوب با ما وابستگی میشه اکای تیک تاک 1500 1400 نمونه شینا اکای تیگر جون 1200 نمونه بو میگیره اکجون تمام اکای روما جون اکجون 300 نمونه اکجون ما اکای قربون علی جون 600 نمونه اکای سعیدی جون در رقم سخت اکجون آخر رقم 3 600 دیگه دور شیرپانا جون رفتیم همه در بربوری همه در پیشروی اما میگیم رقمی 1 11 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 شیرونه رقمی 7 10 اکجون بربوری رقمی 5 با 22 شما میگیم اخرا گلاوته او میگیم شیپانگو او میگیم دلی تیریزا یک کسی المونوز میکنه خوش میگیم تیریزا اکجون نایی نرفت میگیم تمام اکای رمضان 7 گل بوش اکجون 7 گل شده ما بوشمان میفهمیم اکنون کیروت مفتانت خودتان برنان نکن آنها گلاوته همه یورتی رفتیم رقمی 7 الان بذار اوشن جون شوا زنده باشن اکجون ما میریم رقمی 7 شیپانگو رقمی 5 7 گل ایستن اولیو آنها خوب خنگ اومد اکای روما جون رفتیم اکای انوار جون 3500 اکجون دوری شیرنه اکای منصور جون کارتا اکجون زده 1700 دور شیپانان اکای تیک تاک جون 1300 دور اکجون ما اکای تیگر جون 1100 اکجون دوری شیرنه اکای روما جون 200 اکجون دوری اکای قربون جون 500 اکجون دوری شیرنه اکای سعیدی جون 500 اکجون دوری شیپانان رفتیم رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 10 بربردی رقمی 3 اصلا باشم میگیم 3 و 22 او شوا اون میگیم اخوی ما اون میگیم گلاوته اون میگیم انا اکای قربون علی جون اکای اسم جون چی ها داره اکای اسم مخچ آنا مخچ کلا اکای اسم مخچ کلا بوده که اکبون یعنی اکادمی در کوچی تاری میده او شوا همون دکه ما بربوری همون در پیش روی او میگیم شیروناری اکای امازون یک او بگو شیپانا جون اکای امازون یک خویا بگو شیپانا یعنی اکادمی داشتی بگو شیپانا جون رفتیم اکای انوار جون در رقم صدقه که ای زنده باشه اکادمی 3400 نمونه اکای منصور جون 1600 نمونه در رقم صدقه اکای تیک تاک جون 1200 نمونه اکای تیگر جون 1000 در اکادمی میمونه
اکه روما جون انا 100 میمونه. اکه قربان جون 400 میمونه. اکه سعید جون حضوری او دوری شیرده رفتیم. رقمی 4 رقمی 4 شیپانگو 20. رقمی 5 20. رقمی 6 22. رقمی 7 12. رقمی 1 21. رقمی 2 20. رقمی 3 10. بردی رقمی 6 اکر روشن میگیم 6 و 22 او شال میگیم اکرم رفتیم اکر جون ما درس باشیم او میگیم اکر قربون جون او بگو چه فلان جون اکر قربون جون او میگیم رفتیم اکر جون ما درس باشیم همه دا بگویم همه دا پیشتایی این نرکن میگیم چه فلان گو نویروی خند بگوش باشم میف اکر جون ما یک لکه بزنین 10 تا لکه شدونه او اکر قربون جون او میگیم کوکو میگیم کوکو یک کانال دوشین نموشه کوکو مونده بیرون بریم گلی کریزه کسی همونو بزنید خوش میجوش بریم در کجونه ما بریم رقمی 7 همه تون به شیپانگو بروری همه تون خانه آبودی اون میگیم شیپانگو آها آنها بوره پیلیس شدیم اکا جون ما رقم 3 بود اکا انوار جون 3300 میمونه اکا این منصور جون در رقم 1500 میمونه اکا تک تک جون 1100 میمونه اکا تیگر جون 900 میمونه اکا جون من اکا رونالدو جون او میشیم اکا جون من اکا روما جون او میشیم اکا رونالدو جون اخیر اکا 900 میمونه اکا سعیدی جون اخیر اکا 900 میمونه آنها میگفته یک ریب بخون مگم با برای اکا ریب بشین رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 رقمی 3 20 آنها رقمی 4 رقمی 4 21 بینومزواره چی یا بینومزواره میگه رقمی 4 رقمی 5 12 رقمی 6 10 اکا جون ما رقمی 1 میریم مرحمت کنیم برای 200 روبلی وارد 200 روبلی شیفانگو وارد 200 روبلی بینومز واره شده این واره اکا جون ما بینومز واره میگه میریم واره شده رقمی 1 2 4 7 کنیم اکا جون ما اکای منصور جون اکای سعیدی جون اکای سعیدی جون آنها اکای سعیدی جون رقمی 3 شکل جد اکای کیمون اکای قربان جون اکای قربانی بلوگر رقم 6 تا میگیریم او اکای صوبی جون او میگیم اکای منصور جون میگیریم بریم اکا جون ما اکای قربان جون کمی تمام اکای منصور جون رقم 6 تا دواره هست اکای منصور جون بریم اکای صوبی جون سلام علیکم این نرگیریم اکا جون ما میگیم 1000 میشه منصور جون خود اکا بدروی میشه 1000 میشه 1000 میشه برای اکا دسارولی تمام اکا جون برای کلمه دسارولی بریم اکا جون دارشیم حالا میزن او شما اکای صوبی جون چی هم داره اکا جون ما سلامتی خدا شما نه زندگی اکا چی خلای کور بورکو تفیق دیل گردش کنیم رفتیم رقمی 1 میریم شیپانگو خدا میزن او شک جون کن شما این نارتون بینو شیپانگو نارتون بینو بریم گلا اوتی دیلا اوتی گلا اوتی دیلا اوتی دیلا اوتی گلا اوتی دیلا اوتی دیلا اوتی دیلا اوتی گلا اوتی رفتیم این نارتون بینو بی رفتیم اکای سعیدی جون اکا جون ما اخیر اکا جون ما 700 نمونه شیپلان اکای قربان جون بلوگر تو دکا بلوگر تو لایک مونده دکا 700 نمونه اکا جون ما میریم اکای کیمون منصور جون اکا جون ما 1300 نمونه رفتیم همه دا بروری رقمی 1 اکای انوار جون رقمی 1 21 اومده رقمی 2 22 آنها رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 22 آنها بوی واره رقمی 6 21 رقمی 7 20 اکا جون ما رقمی 1 رقمی 2 رقمی 5 واره کده مرحمت 500 روبلی واره رقم 3 میریم آنها
بالای هر جنگ بالای هر برای شیخ جنگ ننگ برای شیخ نگو مرحمت اخجون من کی میگیرم بریم برای کده رقم 2 رقم 5 اخجون من اکه انواجون دار اکه انوارم سخی اکه روماجون پفتوری بدی بای اخجون من میریم اکه انوار جون رقم اکه گرفتای کنی اکه قربان جون اکه اخجون من 700 روبل اکه قربان جون اکه اخجون من 700 روبل اخجون من تیگر آش گفتای انا ها اکه تیک تاک جون میدروی اکه تیک تاک 1100 ریخته می‌نویسیم اکنون ما می‌نویسیم اکای سعید جون می‌دروی اکای سعید جون می‌دروی اکجون ما آن ها شش درو بردیم اکای قربان جون رقم بلاگ ما شش درو بردیم اکای روما جون پاسی اکجون ما اکای تیکا جون پاسی اکای سعید جون پاسی اکای سعید جون هم درو مدایم اکای سعید جون گفت جوی جنگ جوی ننگ اکای تیک تاک جون می‌دروی اکای ما رقم 7 بافکن خالی رقم 7 خالی شیفانگو برای 500 روبل در ما رقم 7 خالی مرحمت اکای تیک تاک جون 4 تا می‌دروی اکای تیک تاک 4 7 اکای تیک تاک گفتن تمام اکای تیک تاک جون 4 7 اکای جون مرخیده تمام اکای روما جون الو پولتا نپرسم اکا تمام اکای جون حوز اکا میپرسم تشکیل نبخشیش تمام اکای جون کم نیست رفتیم اکای ما اوش اما میگیم کدوم میزنن اون میگیم 3000 روبل اوشک جو خوشا همتون رو برگوی همتون رو پیشایی اما اکای ایرقمی 3 میریم اکا میگم مرا نمیپرسی انا هم این بچه خوشا من نه کارم نه کورشون میریم اکای جون ما داشتی ایرقمی 3 میریم اکای جون ما داشت برشی همتون رو برگوی همتون رو پیشایی رفتیم انا هم گلاوتی میریم اکای جون ما داشتی میمونیم اکای جون ما میبریم ایرقمی 3 میریم همه در برگوی همه در پیشایی زنده و سربلند باشین اکجون من زنده و سربلند باشین نارتون بینم می اکجون من نارتون بینم رفتیم اکجون من در چی باشی اکه انوار جون اکجون من خیلی 2800 دکه میمونه رفتیم در چی اکه قربان جون 500 میمونه اکه سعید جون 200 میمونه اکجون من اکه تیک تاک جون اکه تیک تاک جون 200 میمونه اکه ما یگو مسئله نیست اکوی ما یگون مسئولیت نیست با این تونده اکوی ما یگون مسئولیت نیست با این تونده اکوی ما با این تونده یگون مسئولیت نیست میریم نباشه اکوی ما میکفونیم همه تونده شیپانگو ببوری همه تونده اوش شما کده میزنه رفتیم رقم 3000 روبل رقم 3 اک مسئولیت تونه کنین اینه 3 و میرین 3 و 6 3 و 6 هزاری برین خوش شیپانگو 3 و 6 هزاری برین میریم دال شکل من دال شکل 3 و 6 تمام اکوی من 3 و 6 اکا اوش شما کده میزنه رفتیم رقم 3 رقم 3 شیپانگو 11 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 3 تا 10 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 12 رقم 2 رقم 2 11 بربوندی رقم 6 اکر روشن بگیم 6 با 3 تا 10 اون میگیم شیپانگو اون میگیم شیدونه اون میگیم اوش شما میگیم اکرم اوش شما میگیم
Oşağı میگیم اکرم آنها دو در بیمی افندی بیشتر نکن کتگی بریم در شهر رقم 7 کلمه در اوشک اکر ماجون رفته کچه میکنیم اکر ماجون بریم هوا در بروی هوا در پیشتری نه اکر خموزه با پریز داشته باشن نه اکر پریز ندارم ها پریز هم داشته باشن دایر رو بیا بره من بریم رقم 7 شیخانم رو اوشاğı میگیم رفتیم آنها یک قسم داخل میتیم تمام اکر یک قسم اون اکر داخل میتیم رفتیم اکر دونا داشت باشیم اوشاğı میگیم اکرم آن اکر رفتیم شیرخانه روی ما شیروی نام داشت باشی رفتیم این نارتون بینم آنها گله داوتار کردین شیرخانه کفون سر کردین رفتیم شیرخانه همتون دا بروی همتون دا پیشروی اکر انور جون در رقم سکر دکت 10700 میمونه اکای منصور جون در رقم سکر 1200 میمونه اکای تیکتا جون 100 میمونه کجون ما اکای تیک جون در رقم سکر شیرنا اخیر کجون ما 800 میمونه اکای روما جون راکت چه میکنیم اکای جون ما اکای قربان جون 2000 اکای قربان جون خدا کجون ما 200 کجون ما دوش شیرنا 200 کجون ما دوش شیر پناه اخیر میمونه شیرنا انا 2100 میمونه правильно اکای سعیدی جون 1000 کلمه داخل داده که 1100 اکای خود دور شده رفتیم رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 اکای منصور جون 20 یا بانگیز رقمی 6 10 اکای جون ما بودیم وارش در رقم دو میریم همه جوی جنگ جوی ننگ جوی وارا تصاربی وارا رقم یک ده وارا کده میگوش 1800 روز میریم وارا کده رقم یک رقم ده کانی یک جوی ما سخن کشید نه اکای منصور جون رقم 5 درو ورده در اکای منصور سخته ای که منصور جون درو مده که ما می جنگون اکای سعید جون درو مده اکای تیک تاک جون رقمی 7 تا درو ورده اکای تیک تاک اکای روما جون اکای تک نکای روما جون اکای تیک تاک جون رقمی 7 درو ورده انا ها اکای قربان رقمی 6 تا میدرو اکای قربان جون رقم 6 تا میدرو شی فلان اکای قربان بلوگر اکای قربان بلوگر میریم اکای جون ما رقم 4 6 مون خونی موندیسا اکای قربان بلوگر میدروی رفتیم این معلوم داشت باشم رقم 4 شی فلان خونی مون برین نمیدون یارو کنگوش مرحمت نه اکای تیک تاک جون شی فلان جون راکت چا اون میگیم شیطانگو اون میگیم دل داوشا کردیم تمام اکای قربان جون رقم دکت درو وردیم رقم 6 تمام آنها میشه اکای رومادون زور بزنم رقم 4 میریم رقم 4 چی میگیرم رقم 4 هیچ کلا میگیره هیچ کلا میگیره چون ندارم خبر بکنم هیچ کس کرده بعد میزنه یکی نظر اوشا رقم 4 مو خدا شیطانگو مرحبا اون کسی نظر باشه ما هم شیطانگو انا هم بمونه شیرنا میریم رقم 4 هیچ کلا نیست تمام اکا رقم 4 نیست شیطانگو 4 هم میگیریم خواهی آنخی بیسته نکنی ما بود در بونو سامین نشاکی بود اکر خالی که کشدی 4 هم درو ما شیطانگو 1800 رو بودیمش میشه شیرونه کدوم میزن او شوا آتون دا بروی ما داده پیش روی رفتیم رقمی 2 3 4 5 6 آنخی 1800 دیگه اکر جون ما برین یک واسمیش بلانکا دوشته گوشیم برین شیرونه رفتیم آن که اکای منصور جون در اکای منصور سخته کجا 900 میمونه اکای من میریم اکای سعیدی جون رقم 3 کجا درو وردی اکای ما 800 میمونه میریم در اکای تیک تاک
акаҷои ма 607 ака айхдака 400 мемона. Мерим дар чӣ? Акаи Қурбон ду та рақам дурбардаги акаи Қурбон блогер 1000 мемона. 1000 мемона. Мерим акаҷои ма дар чӣ каду мезан ушак ҷонтон шава. Ҳаматон дар бурбурди, ҳаматон дар пешравӣ. Ай рақами 2. Акай Сайдил окей кнака мекафонемша. Акай Сайдил окей кнака мекафонемша. Акай Сайдил ҷон. Тамом, рафтем акаи ма рақами 2. 21. Рақами 3. Рақами 3 20. Рақами 4. Рақами 4 20. Рақами 5. Рақами 5 31. Анаҳа. Рақами 6. Рақами 6 23. Рақами 7 10. Рақами 1 мебинем шерона. Рақами 1 20. Акаҷои ма бурбурди рақами 5 ака рошонагӣ 5 ба 31. Акаи Мансурҷон ав бугу шер фалан гашт даму дака рост шаваи шер на ош шава мегем акара. Ана медем дарчи. Ҳама каса шер фалан бурбурди ҳам каса. Акаи Ромаҷон чокун акаҷои ма рақам та пас кунем. Акаи Ромаҷон чокун акаҷои ма ав мегем. Акаи Ромаҷон мерем акаҷои ма дарси буршем. ҳаматон да шефалаго бурбурӣ, ҳаматон да пештавӣ. Ав мегем. Рафтем ай рақами 6. Каду мезана акаҷои ма ош шава. Мерем дар акои сабқаи шумо донем. Акои ма ду талайк чӣ гуно дорад? Ҳамин қадар полно тамошо кардаи шарфро наомад. Ду талайк чӣ гуно дошт ки шумо назардеша ки 10 талайк шаванд? Чӣ шуди? Баъд дагиси мемонад. Туғри рафтесем, туғри рафтесем. Тамом акаҷои ма, тамом. Тамом. Рафтем акаҷои ма дар чӣ? Акаи Анварҷон 2000, акаи Анварҷон 2600 мемона. Ҳозир акаи Анварҷон хутам мезанад, ка бо ҷону роҳат мекунад. Акаи Мансурҷон 900 плюси 1800. 2700 2600 мемона. Хушомад акаи Ромаҷон 1000 омад ака барои бозӣ. Мерем. Акаи Тиктакҷон айхин акаи ма 300 мемона. Акаи Тиктакҷон 700 мемона шернар. Акаи Қурбон, акаи Қурбон рақами 6 7 акаи айхтай 1300 акаҷои ма мемоната. Акаи Сайдилҷон дар рақам сатака 700 дори шернар. Рафтем. 700 дори. Рақами 6 ош шава мегем акара. Рақами 6 12. Рақами 7 20. рақами 1 10. Акаи Тиктакҷон акаи ки Қурбон гуфтаги буд ки ма дабиги рақами 2 11. рақами 3 22. Оҳо анаҳа. рақами 4 рақами 4 20. рақами 5 шепаланго 10. акаҷои ма бурбуди рақами 3 ба ош шава. Авун мегем гӯла дар отар кардем, кафон аст тар кардем. Акаи Тиктакҷон шепалан чӣ ҳол дора акаҷои ма? Ягон чӣ хурди акаи Тиктакҷон? Акаи Тиктакҷон ягон чӣ хурди шернар? Ужун кани шепалан ужун. Акаи Тиктак ана бурбурди рақами 3 акаи оша мегем 3 ба фалон. Анаҳа рафтем. Акаи Тиктакҷон ягон чӣ хурди шепалан? Мерем. Акаи Анварҷон ягон чӣ хурди шернар? Акаи Анварҷон дар рақам сатаи акаи Анварҷон маро дасташ гирифт. Анаҳа. Акаи Анварҷон рази ма дасташ гирифтагиай. Мерем ай рақами 4 каду мезана шепаланго ошак ҷон шавад. ҳаматон да бурбурӣ, ҳаматон да пешравӣ. Рафтем. гӯлед гирифт реза. Касе ноз мекунед хош миҷош биреза акаҷои ма. Хош миҷош биреза. Рафтем. Анаҳа. Акаи Тиктакҷон чӣ хурдест акаҷои ма? Акаи Анварҷон 2500 мемона. Акаи Мансурҷон 2500 мемона. Ки барбароди ака шуди. Мерем акаи Тиктакҷон 200 мемона акаҷои ма. Акаи Тигрҷон 600 мемона акаҷои ма. Акаи Қурбонҷон 1100 мемона акаҷои ма. Мерем дар чӣ? Акаи Сайдилҷон карда акаҷои ма зада 1200 мекунем. 1200 дори шерпалан. Рафтем. рақами 4 рақами 4 20.
بله اکادمی ما اکی انور جان راست میگی. رقم 4 20 اومده. رقم 5 20. باز اکادمی ما روزای خوب پیش رقم 6 22. باز اکادمی ما صبر میکنه. رقم 7 20. رقم 1 21. رقم 2 رقم 2 20. دیگه از اکادمی ما خول نیست شینا. رقم 3 21. اکا جون ما 20 اکا رقم 6 شفانگو با 22. اکا کی انوار به اکا اوج بغضش کرد اکا اوج هم خب بغض دست کی بوارکن باید بزویا کاز کارت اکا علیش میگی اون کاز اکا میگیره با بعد میگیره خدا اکا مهنت کردی ازو کشیدی اکا بشو بریم اون میگی باش بس اکا جون ما بردی رقم 6 اکا اوش هم میگه 6 بعد الان بریم اکا جون ما داشت باش ای رقمی 7 ای اوش ها آنها کلا داوطلب کردیم کفن سر کردیم رفتیم اکادمی ما داشتیم اکای انور جون 2400 نمونه اکای منصور جون 2400 نمونه بریم اکای تیک تاک جون 100 نمونه اکای تیگر جون 500 نمونه اکادمی ما اکای قربان جون 1500 نمونه شیرنا بریم اکای سیدی جون 1100 نمونه در کم سفر رفتیم رقم 7 20 رقم 1 22 آها رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 آها بوی واره رقم 5 31 اکای مازجون واره اجازه کردی رقم 6 21 اکای ما رقم 6 میریم رقم 5 بس یک زده او شام میگه مثلا واره اجازه کردی اکا بریم اکادمی ما بخش بود همه کنه بگوی همه کنه پیش روی او میگیم شیرونان او میگیم ولی دیگه تریزن یک کس این نوز میکنه باشیم نه اکا اماجا گفتیم تا اکا باز باید اکا رقم کلی نیست شیرونان انا من چی میکنم میگم راست میگه اکا اماجا باز اکا امار رقم اکا بغضه کنکرین اکا بغضه باز اکا هم بغضش داره که بوارکن سر 5000 خونده گیره بریم رقم 6 اکادمی یالایکا بزنیم شیطان آقا یالایکا بزنیم اصلا کیرو کنه خودتون خودتون گراناتا بریم رقم 6 هذا میزنم اکادمی اوش شوام اکای منصور جان اوش برسون بله اکا درست میگی دیلا اوت شیطان گلا اوت بریم اکادمی دارچی اکای انور جون 2300 اکادمی میمونه اکای منصور جون اکای منصور جون 2900 نمونه اکای تیکتاک جون اوشیم اکای تیکتاک جون پافتورین اکای تیکتاک جون 400 نمونه اکادمی ما اکای قربان جون 1300 نمونه اکادمی ما اکای سیدل جون 1000 نمونه رفتیم اکادمی ما درچی رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 12 رقم 5 11 چی گفت شد 11 گرفتیم اکا ما بینوموس وارا او میگیم بینوموس وارا شده مرحمت ساروبلی وارا شیفانگو ای رقمش 7 میریم شیفانگو ساروبلی وارا بینوموس وارا شده آنها حیوان وارا کده رقم 1 رقم 3 رقم 6 با 20 وارا کده رقم 7 شاکر دروارده اکای قربان جون رقم 7 دروارده یعنی اکای تیکتاک جون میدروری اکای تیکتاک جون در کس اکای اکای منصور جون درو ما اکای کیا میدرو تیکرا میدرو اکای منصور جون رقم 5 دروارد اکای تیگر رقم درا اکای تیکتاک جون میدرو اکای تیکتاک جون سخن اکای ما سخن میگه از زبان لقمان شیرینه اکای جون ما 15 نفریم یک تمام اکای ما راکت میکنیم
رکتچه میکنیم 1200 روبل او شما کدو میزنم. او السلام علیکم اکای دشان فیضالی اکای فیضالی جون او زکای من نیست نه که خوریش نیست اکا او زکای نیست نه که خوریش نیست شینا میریم 1200 روبل او شما کدو میزنم اکای تیکتاجون رکتچه همتون برگوی شیخانگو همتون خونه بودی ای اکای تو سلام علیکم اکای تو ما بتون نکردیم اکای تو شیخانگو یک تیده کبزه اکوی ما یک تیده کش بید نکنین شیونه اشون چی نمیره پروسا تو سم میشین شیخانگو یک تیده یک تیده بریم ای داره پروسا خواهی جلو تیریزه کس همونو بکنه خوش میجوشون بریزه بریم ایرقمی حالا میزن او شوا اکای جون ما چول دوره اکای تو جون بریم اکای تو جون چول دوره اکای تو جون بریم اکای جون ما داشتیم همتون داشته کنم برگوری رفتیم اکای قربان جون 1100 میمونه بریم اکای منصور جون 2700 میمونه اکای تیک تاک جون 300 دیگه کلمه دوری شیرنر اکای تیگر جون 200 دیگه دوری شیرنر همه دا برگوری شیرنر همه دا خانوادی 1200 او شا کدو میزنه رقمی 7 11 رقمی 1 10 آمد اکای تیک تاک جون آمد اکای 300 دیگه دوری رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 23 ای اکا اوش شما رقمی 6 با 23 با رقمی 7 میریم اوش بورسون اکا اوش بورسون 1200 روبل اوش شما اکا میریم رقمی 7 شیخانگو اکا قربانی بلوگیر او مو شیخانگو او میگیم اکادون ما یک تایی لایک هنوز زنیم همه خدا پردن تماشا کردین شن کنه اومد یک لایک اکادون ما چی دنو داشت که شما نزدین شن یک لایک چی دنو داشت که شما نزدین شد در اکوس خواهی بریم اکادون ما دم سبوشی همه در برگوری همه در کشایی او میگیم شیرون او میگیم دولا دوتا کردیم کفن سر کردیم میریم اکادون ما ایرقمی حق بود هید در اکوس خواهی شیپناگو ما بشون میفخریم او نه هم بریم دولا دوتا کردیم کفن سر کردیم رفتیم اکای انوار جون در رقم صفحه 2200 اکادوما دوری شیرنر 2200 روز اکادوما دوری میریم اکای منصور جون 2600 دوری اکای تیک تاک جون 200 دوری شیرنر اکای تیگر جون 100 دوری اکادوما اکای بردار سین رقم خورش است اکای قربان جون انا اخر اکادوما میشود 2300 میمونه پرایم نفر قرینه اکای سعید جون اخر اکادوما 900 دیگه میمونه بریم رقمی 7 21 رقمی 1 اکای انوار جون خاک خنک 20 رقمی 2 20 خاک خنک رقمی 3 خاک خنک 12 رقمی 4 20 رقمی 5 20 آن رقمی 6 میبینیم رقمی 6 21 اکوی ما وارش ده رقم 1 میریم مرحمت واره 300 روبلی واره دیگه شون 1800 روبلی مرحمت شدن واره شده کلاکش کلوچه شده این کشمکش اولوچه شده این لبکش آن برین آن لبکش آن برین کمی شیفانگو جوی جنگ جوی ننگ جوی واره بریم واره کده اکوی ما واره کده رقمی 6 رقمی 7 اکای انوار جون اومد دور اومده اکای تیک تاک دور اومد اکای منصور جون دور اومد اکای تیگر جون اکای سعیدی جون میریم اکای تیگر جون در 500 همینجا دی اکای تیگر جون انا اکای تیگر جون 100 دور اکای ما رکت کن اکای سعیدی جون دور اومده انا اکای سعیدی جون رقمی 3 دور اومد اکای تیک تاک رقمی 4 دور اومد اکای منصور جون رقمی 5 دور اومد اکای انوار رقمی 1 ای انا خیلی نام میگم همتون داشته کنم برگوری همتون
خونه آبودی کسی میزنه شونن از خونهشون گل بریزد گل بریزد اتوما دو دونه لایک دیگه چه شکلان بود همین دو دونه لایک اتوما جلید نکنیم نه اتوما همین دو دونه لایک اتوما جلید نکنیم نه ما باشون میفهمیم حدود چخیلی که لایک جلید کردیم شکلان بود لایک اکادمی جلید کردیم را کون ساختاری راکت چه میکنیم راکت چه همین اکادمی دارش باشیم همه تون دا برگونی همه تون دا پیشایی همین یک میره شکلان بود کسی میگه اوشک دون شود یک گلعات گلت گلی سمسر دوستان اکی میپسه گفته این نردیم اکادمی گلت گلی سمسر دوستان اکی میپسه گفته آنها رفتیم یمانی اکادمی میریم ای رقمی یک او اکای احمد جون سلام علیکم اکای احمد جون چی شما اکای احمد جون او میگیم اکای احمد جون چی شما اکای احمد جون رفتیم اکای تیگر جون یا اکای تیگر جون راکت اکای تیگر جون راکت هم میکنیم اکای احمد جون راکت اصلا که دوست نمیدونم اصلا که دوست نمیدونم اصلا میریم رفتیم اکای انوار جون اکای انوار رفتم یک اکای جون ما اختای اکای جون ما آخر دکه میمونه 1900 روبل دیگه برین اکای جون ما یگو ماسیات دوشه گوشیم برین اکای منصور جون اکای منصور رقمی 5 اکای جون ما اختای 2300 دیگه حضورت دوری اکای جون ما میریم دارشی آنها اکای تیگر جون رقم 10 اکای جون ما اختای اکای تیگر جون آخر دکه حضورت دکه 300 دیگه دوری شد نه 300 دیگه دوری میریم دارشی اکای تیک تاک شد نه رقمی 4 اکای جون ما اختای 100 دیگه اکای راکت هم میکنی میریم دارشی اکای سایدی جون رقم 3 اکای جون درو واردی آخر اکای جون 900 باشه که 600 دیگه میمونه آنها بریم در شکای قربان جون اکای قربان 6 7 اکای گرفت دواره حضوری 2100 دوره بریم جمعه شبکه ما صبر میکنیم اکای ما جمعه شب صبر میکنیم اکای ما جمعه شب رفتیم رقم یک همتون دا بربوری همتون دا پیشروی رقم یک شیپلنگو 22 بعد نیست اکای ما رقم 2 20 زنده باش اکای ما رقم 3 10 رقم 4 ما باشون ما نفخیم اکای ما رقم 4 12 رقم 5 اکای انوار جون همین کارتا تکو اکای کوزالاگو کدام در کو میریم رقم 5 شیپلنگو 30 اومده او شوا همین میریم درش رقم 6 10 اومده اکای شیپلنگو رقم 7 میبینیم 22 اکای جون ما وارای جدید کرده یکا او شوا میگیم اکای رقم 5 بعد 20 اکای انوار جون دیدی اکای انوار جون همین قریب زویدن شکل اکای بو میگردن همین قریب زویدن شکل اکای بو میگردن شب همین نه ماگیشون رقم پرا نرسیده اکای انوار جون همین نه ماگی شکل پرا نرسیده اون میگیم تمام اکای جون ما کیا در اوچرا بگیرن اکای احمد جون اوچرا بگیرن اکای تمام اکای جون ما کیا در اوچرا بگیرن میگیم خاصه و دکتر ما همشون در اوچرا بگیرن او شوا میگیم ای نارو دینن آنها رفتیم اکای تیکتاگون شما دی اکای احمد جون امجدی اکای احمد جون امجدی اکای احمد جون او دکتر ما یعنی اکای احمد جون رقم اکای تیکتاگون شما دکتر ما حاضر انا که بعد برای بگیم اکای احمد جون رقم 4 اکای پول پارتو پول دنگی پارتو اکای مسلمان که السلام علیکم مسلمان که جون سلام علیکم اکای انا بسین ناباد اکای سادیای بعد اکای سادی اکای شخای با داگون کسی دیگر اکای احمد جون من نستگی اکای احمد جون سر اکای ما پول پارتو شینا اکای احمد جون سر پول پارتو شیکان جون باز اکای جون ما ناباد کنم میگم اکای جون پروسه با ناباد داریم چی گفتین شیرونا بریم اکای آرتیکوف مسلمان که چه میدخل جون اکای آرتیکوف آنها آرتیکوف میشه دختر جون خیلی خیلی سوز خوبی سلامتی خوبه اکای آرتیکوفای با اکای شخای
اکه شه مطرح شناختون مطرح شناختون همون گاو زده گیدیم هوا یخیم правильно همون گاو زده گیدیم هوا میریم اکه انوار جون در اکه انوار مسقه اکه انوار جون 1800 اکادمی حضور دوری بریم داشتیم او مطرح شناختون دختر جون بریم اکه منصور جون اکه منصور جون اخیر اکادمی 4000 او میشه 10300 پلیسی 1800 4000 او اکادمی حضور دوری میریم اکه تیگر جون 200 اکادمی دوری اکه کی احمد جون اکه احمد جون پارت اکادمی اکه احمد جون پارت اکادمی میریم اکه سعید جون 500 دوری اکادمی اکه قربان جون 1900 دوری چی هول دوری دختر جون چی هول دوری سماعت خوبای اکه احمد جون هستی اکه احمد جون پارت اکه احمد جون الحمدلله میشوا اکه ارتیکوف همجدی اکه ارتیکوف جون همجدی اکادمی اکه ارتیکوف جون همجدی اکه ارتیکوف جون همجدی اکه ارتیکوف شیپلان ای انا ها اکه سادی اکه ارتیکوف همجدی کرو میشه خود چون دور دختر جون کرو چخیل کرو اکه ارتیکوف جون همجدی اکه ارتیکوف اکه شه همجدی اکه شه جون همجدی اکه شه بریم بسین اکادمی ما بسین مرا هیچ که یاد ندارم ای مطرح یاد کردم ای او انا چشمک اکه شدی کنی تمام مینویسم اکادمی ما یک منوت اکه کیمون اکه ارتیکوف جون 600 پارت افتاین 600 پارت افتاین انا که میرین اکه تمام اکه شخص جون بسین اکه کی اومدی اکه احمد اومدی اکه احمد او نه پرنسس نیست این میشگونای باید بس اکادمی میتون تشکیل نه اکه احمد اومد اکه احمد جون اکه احمد جون جواب تی اکادمی ما نه ای اکه کوم خود جواب تیش خینده که بریم اکه احمد همجدی اکه احمد جون چند سون پاستی اکه احمد جون رقم 4 اکادمی ما اختین رفتیم ای من مردم ای آنها میریم رقم 6 23 اکه اوز خورمش اکه شد جون رقمی 7 20 دختر جون چون داری گم بودی رقمی 2 22 رقمی 1 22 رقمی 2 10 هم مسلمان کجون بیان رقمی 3 10 رقمی 4 20 اگه احمد یور دسته که 300 از 300 رو ملکه رقمی 5 پناگو 20 اگه جون ما بور بودی رقمی 6 شکر ماشین 6 بر 23 اگه احمد جون یور دسته که اگه نوبت از پناگو من نوبت میخونم اگه شد جون اگه ارتیکوف اگه شخ اگه شدی تمام دیگه هیچ کنیسته می جنگین تو سارا هیچ دیگه نیست اگه احمد جون مارا مطرح یاد کردم پرنسپ دختر جون مسلمان کردم مطرح یاد کردم شه نه تو چیزی هست که مطرح یاد نکنم اون چیزی که تو داری تو اینجا 12 نفر که تماشا کردن کو اینو همه یاد کردن تو فکر نکن دختر جون اون چیزی تو همه یاد کردن ولی راست هم آدم بزنه اون چیزی هم خیلی کردن که شاورو و روزش هم میتونی آنها تزیق نکنم بریم آنها دیگه اگه شدی گفته که هر شب یاد میکنن آنها هر شب اگه شدی 5 با 1 گفتی اگر که این دستش بفرش نه با این دست میره 5 با 1 میزنه میری بریم اگه انوار جون 1700 میمونه اگه منصور جون 300 میمونه اگه تیگر جون 100 میمونه اگه احمد جون مرا فهمیدی اگه احمد جون مرا فهمیدی اگه ای انا هم مرا نفهمیدین و چی ترن اگه احمد جون یا خود بگو بریم اگه احمد جون
Акай Сайдилҷон 400 мемона акаҷон ма. Акай Қурбонҷон шерна 2300 мемона. 2300 мемона акай Қурбонҷон. Акай Аҳмеҷон урз ака 300 рубл ака қарзо буди ака занг зади ку ака ёд аст 300 рубл така минус мекунем шерна. 300 рубл така минус мекунем ака 500 рубл мемона. урз ака занг зади буди. Акай Мансур ҷон махта нагуфтам шерна. Акай Мансур. Акай Мансур махта 3900 гуфтум ку ака нафаҳмидӣ. Акай Мансур ҷон махта ака 3900 гуфтум мерем рақами 7 21 рақами 1 12 рақами 2 22 рақами 3 10 рақами 4 10 духтарҷон ҳамҷади рақами 5 10 рақами 6 21 ана шепанаго бурбуди рақами 2 ака роша мегем 2 ба 22 принсесаҷон у каварели ту мазаш гирифт. Каварели ту духтарҷон ҳамон чизе ки ту гуфтести об шавад. ҳамон чизе ки принсеса ки мусулманка нара гуфтум ҳай бона шобара бигарда намехем. Иним қадат 15 нафар ёд кадай. Иним қадат 15 нафар ёд кадай биай. Чиё кунем? Принсеса мада зам мехӯрад. Принсеса мегӯям мусулманка мада зам мехӯрад духтарҷон. Ту дар чӣ мехӯрад? Ту дар шуна мехӯрад? Мерем ай рақами 3 қадом мезан об шава. Акай Қайсарбо ассалому алайкум мерем. Ай рақами 3 мусулманка мада зам мехӯрад. Ту дар ош мехӯрад? чум она шобара чанд рушуд мусулманкаҷон ов надорем 10 рушуд пистолет ягон бохшав зинан напаронда мерем. Акай Анвар 1600 мемона. Акай Мансурҷон 3800 мемона. Акай Тигрҷон 600 мемона. Акай Аҳмеҷон 400 мемона. Туба акай Сайҷон 300 мемона. Акай Қурбонҷон 2100 мемона. анаҳа рақами 3 20 кира партофтан кира офис хуштанда бозӣ биги ма ҳамҷад аст. рақами 4 21 анаҳа рақами 5 11 ҳуш ма 12 шефанаго рақами 6 20 просто ҷинс латиф ҳам хали энергия дорада. рақами 7 23 и рақами 7 ошаша рақами 1 11 рақами 2 10 баъз кун брат принсеса кравети бозӣ кунем. анаҳа мерем. нарад бинум акай Мансурҷон бурбуди рақами 7 оша мегим акарам. додарам дар Екатеринбург аст. додарам дар Екатеринбург аст. духтарҷон додарам дар Екатеринбург мерем. дар Екатеринбург вай онҷои қабрава личени гирам бо то меша мегӯям. мерем акаҷои ман ҳаматона бурбурӣ ёки мо уси мерем бо ҳаматона бурбурӣ шернам бурбури рақами 7 оша мегем. мусулманкаҷон додарам биёй озӣ додарам ҳамон чизи тира ёд кардага тизиқ нашав. ҳамаи мо ин ҷада 15 нафар мо ҳама чӣ чиза ёд кардаем. акай Анварҷон 1500 мемона. акай Мансурҷон 3700 мемона. акай Тигрҷон 500 мемона. акай Аҳмеҷон акаҷома 300 мемона. акай Сайҷон 200 мемона. акай Қурбонҷон 2500 мемона. акай Артиқулҷон моно шакал бо бозӣ рафтесай. мерем рақами 1 10 вай рафт чӣ рафтагай личени рақами 2 22 рақами 3 22 буй бара рақами 4 10 рақами 5 22 анаҳа бараи бенумус меша чи рақами 6 20 рақами 7 10 ана шепанаго ай рақами 3 мерем бараи бенумуси марамад дусаври бара тоиго рақамо дусаври акуна бара бараи бенумуси акаҷони ма
همین 16 نفرین кератон автомата айни мусулман како пулемёта яктай лай моне шефалаго яктай лай моне шерона яктай лай мерин вара кале шефалаго рақами 2 3 5 кани соебо рақамо ака қурмонҷон бугу ака қурмонҷон ака анварҷон вай худш мегира ака қурмонҷон рақами 6 7 ака анварҷон ҳана ҳала кира лайк мунем канала лайк мун ака канала ака анварҷон як та мегири правильно анака тамом ака қурмонҷон рақами 6 7 ака гирифтем рақами 4 ака аҳмеҷон рақами 4 та мегири ака аҳмеҷон ака анварҷон рақами 1 та мегири ака аҳмеҷон вара шуда ака аҳмеҷон ҳозир ака аршинҷон бесрақами ака аҳмеҷон ҳани чӣ хал меша рафтем ҳозир ака соҳиби рақам ака бинем ака ҷон соҳиби рақам мерем ака ҷон ма дарси ана мерем дарси тамом ака аҳмеҷон вара ака анварҷон рақам як вара ака анварҷон ака аҳмеҷон эфир така пеш ака дима тесар дорти ака дима тесар ака дима ҷавоб даракам садқа мерем ака анварҷон рақам як рақам вара мерем рақами 3 ҳадо мезан ошава ҳаматон дар бурбони ҳаматон пешрави аву мегем аву мусулман кафи зес қавҷон мерем дарчи рафтем ака анварҷон куҷо шуди шедна мерем ака анвар медуру паливон рафтем ай рақами 3 ҳадо мезан ошава аву мегем шефанаго ябори шефанаго лайка мезан ина бин ҳамин қадам мегишон ҳамин лайка мо хесудаги ака қурбонҷон шедна ахира калима 2100 рубл мемона шефаланг мерем ака анвар рақам як така дуро вардем шедна 1300 мемона мерем дарчи ака аҳмеҷон рақам 4 така дуро вардем шедна 100 мемона мерем дарчи да бурбори ҳама дар пешрави ай наатон бинум аҳа фиртатеш як вара дуро вар тамом рафтем ай рақами 3 ин акаҷони ма рақами 3 чӣ омада 3 та нархар омада рақами 4 10 рақами 5 10 рақами 6 23 рақами 7 11 рақами 1 10 20 рақами 2 боша 11 бурбурди рақами 3 ака боша мегем 3 ба 3 та нархар аву мегем аву бугу акай сайдиҷон акай ки аҳмеҷон акаҷона бо пафтори акаҷома сад дига дори ака ба яке назанаша бо пафтори мерем ай рақами 4 мерем шефаго кадо мера ошава ҳаматона бурбори ҳаматона пешрави аҳа мерем гӯледгини киреза реза каси айшмо нур мекунад як қош миҷош биреза шефанаго рафтем ҳамана бурбори ҳамана пешрави аву мегем шерона аву мегем рафтем ай рақами 4 аву мегем не ака падарка надора шена падарка надора шефанаго бахша падарка ёқ хижанкам вараи задаги дака падарка айбаро мерем ака анварҷон 1200 мемона акаҷон май даракам садқа аву буга акаҷон ака мансурҷон 3600 мемона акай тигрҷон 400 мемона акаҷон ма акай аҳмеҷон ову мешем акай аҳмеҷон бо пафтори акай саидҷон 1300 мемона шеднар акай қурбонҷон 1900 мемона мерем дарс шефанаго рақами 4 ҳами 4 32 омада алабуҷур рақами 5 ҳами 5 10 рақами 6 21
رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 11 رقم 3 را می‌بینید بس رقم 3 21 1200 اگر برای 200 روبل بمیریم بود رقم 4 اگر روشن میگیم 4 با 32 علبی اون میگیم اگر انارجون همجد اگر انارجون یک آواز برو اگر انارجون یک آواز برو میریم اگر دونه دست باشی 1200 اگر بگیریم 1200 شینا میریم شیخانگو همتون بگو همتون پیش رویم اونها اخی مخالفه این ناخن شیخانگو گلی تریزه هست امروز میکنه خوش میجوش بریزم اول میگیم شیخانگو اول میگیم hani اگر آنها جواب نداد باز من کم شکر از من اگر انارجون امجدی اگر انارجون کنه اگر یک لایکن او بس اگر اسمونون اگر انارجون سوز پاس بزنیم اگر خیلی شده می رقم یک رقم درست کرده بریم رقم 5 او بس اگر اسدجون صبر کنه که من خودش اگر یکم شکم اختنه گوشه نه صبر کنه که گفتم که یکم شد او اگر اسمونون مطمئن که داناباد بگیرم موز اگر اسمون اوز اگر بگو من داناباد بگی اگر اسمونون داناباد گرفتم تا آنها رفتیم کی باشه الو اگر انار که اگر تمام اگر تمام بریم اگر جون ما اگر انار جون 1100 میمونه شیر نه اگر منصور جون 3500 میمونه شیر کلان اگر تیگر جون 300 میمونه اگر احمد جون اگر جون ما اگر 1500 میمونه اگر سعید جون 1200 میمونه اگر قربان جون 1700 میمونه او اگر انار جون سالتا میمونه یک اول یک بگو شیر نه یا هم اگر ایتان تو دکه پاس بسیسن بریم رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 باشه شیرونه 20 بود رقم 3 با 22 اوش هم بگیم آن اگه شیرونه اوش شوا اگه این همجون نگفتی فقط با اوش شوا اگه این آنارجون دمجه 20 کردیم نه دون تگر نکردیم که جونارم آنها رفتیم اکادمی دست باشید اکادمی یک تا دیگر لایک شیخانگو خدایی که لایک میزنه تو همیشه شیخانگو 5 پرتم میزنه تیر میزنه همیشه 5 پرتم کنه تیر میزنه بریم اکادمی داشتید رقمی 4 میریم همتون در برگوری همتون پیشروی این نارتون بینیم اکادمی ما رفتیم همه در برگوری همه در پیشروی رقم 3 زد او شام میگیم اکای سایگیلا جو او شام میگیم رفتیم اگر انارجون اکادمی هزار دیگر میمونه شید نه بریم داشتی اگر منصور جون 3400 میمونه اکادمی اگر تیگر جون 200 میمونه اکادمی اگر احمد جون 1400 میمونه اکادمی اگر سعیدی جون 1700 میمونه اکادمی اگر قربان جون 1500 میمونه شید نه اگر گل داوتا کردیم شیپانو کفون سر کردیم رفتیم رقم 4 11 رقم 5 10 رقم 6 11 رقم 7 رقم 7 30 اومده که رقم 1 31 اومد میان شکست رقم 2 12 رقم 3 20 اگر ما بردیم رقم 1 با 31 او شما میگیم مثلا او میگیم ای انا ای بله انا اکای اسمونجو چی گفته اکای اسمونجو اینو های بودن اوهو انا
اگه همشون نه هوز اکادمی جو نیست شیرنا جو نیست اکادمی نه کی میشوا نامال میگیره اکادمی میگیرم میجنگیم تو سهار اکادمی اون میگیم شیرنا گلت گلی کریزا شیفانو کریزا ریزا هست اشمون نوز میکنن یک خوش میجوش همون 21 پرسیکش بریزا او میگیم انا ها هجو درمادو یک از میگه پرسیک نمیخوری یک والله ناخد هم خالی گویاز انا موجا دادم بزن مودای پیش دادم زنبور رفته بیشتر پرسیک نمیخوره انا ها خالی دارک جو بدانی اکادمی ما کیوت کداگه همون چیزا نه اکای سونجو روز نیست اکای سونجو دانوات گرفتن تا که نوبت نکر اصلا خرید میکن اکای امازون 1500 میمونه اکای منسوجون 3300 میمونه کجون من اکای تیگجون 100 میمونه اکای احمدجون 1300 میمونه کجون من اکای سیدجون 1600 میمونه شیرنم اکای سیدجون بله 1600 میمونه کجون من اکای قربانجون در اکای قربانم ساعته اکادمی 1300 میمونه رفتیم رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 21 آنها رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 20 برو رقم 2 با 20 oş hakkında میگه بریم داشتن رقم 3 oş bulsun akademi oş bulsun oş bulsun akademi oş hamile makara gela dodi ba havas ma oş kim gakas anaha بریم akademi داشت boş kalımda oş hava aldığında şefanalı burbuyu hakkında خون آبادی akademi رفتیم رقم 3 رقم 2 دالا oş hamile makara anaha اگر این همجون چی ما میرخه این همجون سواسکو چه رکت کر بولکو میمونیم akademi من میبریم رقم 3 میریم همه دا بربوی شفانگو هفتم خون آبادی نرخ مینو شیفانگو نرخ مینو دولا دادی به حواس ما عشق دیگر کس بریم اگه امر جون 1400 میمونه اگه منصور جون 3200 میمونه اگه تیگر جون اکجومه 600 میمونه شیرنر اگه احمد جون 1200 میمونه کجومه اگه سیدیل جون 1500 میمونه اگه قربون جون 1100 میمونه اون میگیم شیفانگو رفتیم رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 22 نفتون بینو اون میگیم رقم 5 11 رقم 6 22 آن بوی وارا دور رقم 7 10 رقم 1 11 رقم 2 10 اکجون من وارا شده رقم 5 میریم مرحمت سسرونی وارا بگیرون 1700 اکوی من مرحمت اکای آمازون چرا اکای من مینویسیم آنها وارا کده اکوما رقم 4 و رقم 6 میریم آنها میریم اکای منصور جون رقم 5 درو وارده اکای تیگر جون رقم 2 درو وارده اکای سعید جون رقم 7 سعید جون رقم 3 درو وارده اکای قربون جون رقم 7 درو وارده اکای انور جون رقم 1 تمام هم خاصا شپانگو درو اومده او شاه خالی میزن 1800 روبلی این نرخ میبینیم بی اکای رونالدو جون باتال da bana isaka bolo broy şeyler batal da bana isaka bolo broy daqşin او میگین şeyler ay raqami 5 meri şifango kalımıza oşak diyorsun şavar ama sonra bu broy ama sonra teş şavi ona raqami çoğu şaşkan olsun meri daqşi oş şavar میگین akara kalımıza oşava ana ara sekat ki gute kantalı mira akora cevap şaşin akara cevap şaşin şifango رفتیم میمونیم اکادمی من میبریم رقمی 5 میریم اما تو قبول بودیم زنده و سربالا ماشین شیرخانگو زنده و سربالا ماشین این ناخت میلیون اکادمی ما ناخت میلیون رفتیم شیرین اکای منصور جون 2900 اکادمی دوری شیرخانگ اکای تیگر جون 300 دیگه اکادمی دوری شیرینار اکای سیدیل جون
Акай Саидиҷон 1200 калима дори ширинак. Акай Кимон Қурбонҷон 800 дигар дори ширпаланд. Акай Кимон Анварҷон 1100 дори ширинар. Ана рафтем. Рақами 5. Рақами 5 21. Рақами 6. Рақами 6 22. Рақами 7. Рақами 7 20. 1800 ошар кадом мезанад. Рақам 1 20. Акай ки акай Қурбон 1100 доштака, акай Қурбон 1100 доштака, бара ака 300 200 нест. 800 рубл мемона шена. Рақами 2 20. Рақами 3. Рақами 3 ина миёни 22 тонашка 32. Анаҳа. Рақами 4 11. Бо бурди рақами 3 ака боша мегем 3 ба 32 алавиҷу ош мусу. Охе гуфтай. Анаҳа. Акай Қурбониё дидам ана бо акай Роналдо дақиқа шумо табрик мекунед бо абрана табрикотона мегирин. Шумо табрик мекунед бо абрана табрикотона мегирин. Ни хороший люди. Ни хороший люди. Ти хороший человек акай Қурбон. Ош ҳам мегем тамом асадини ман. Кадом мезанам шифами ошак ҷон шава. Ҳаматон да шифами булбула ҳастам бори. Берем рақами 4. Рақами 4 шифами рақами сар ош ҳам мегем. Tamam aká 15 metrem. Aká ҷои ман мерин дарчи. Ана рафтем. Акай Анварҷон дар акай Анваром садқа 1000 мемона ширинад. Акай Мансурҷон 500 ю акай хатака 3400 меша 3300 дака мемона правильно ака правильно. Акай Тигрҷон 200 мемона ширинад. Акай Аҳмедҷон 1100 дака ҷон мемона. Акай Саидиҷон ана ки 1200 калима хад мая ба сауд 1200 плюс 1300 دومی موضوع که 2400 در کلمه میمونه. رفتیم که قربانجان 600 میمونه شیرنا آش شما بله. رفتیم رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 22 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 اگر ما بردیم رقم 6 رقم 7 و 22 شد 7 و 22 اوش هم میگم آخر 7 و 22 اوش چقدر که خود بودی انا هم چه فلانگو یکی بغض همین رقم 1 رقم 4 بغض هستم که این رو فقط میذارم اوش هم میگم آخر رفتیم کنکریت نمیذارم رفتیم شما رقمی اها رقمی یک میریم اکادمی ما یک تا لایک شما همین قدر پول میخوام شو کردین چند تا اومد یک لایک دیگه 6 تیشه فلان شما نزدین ها یک لایک دیگه که چه عیب داشتی شما نزدین شش رو نمیره رقمی ها یا رقم یک میریم من 7 زدن نشون میریم توری میریم اکادمی ما داشتی خوش آمدید مکرم این نام اکای انوارجون 900 روبل میمونه به اکای انوار دستکایی اکای منصور جون 1200 3200 میمونه که جمعه اوش شوا میگیم اکای تیگجون 100 میمونه اکای احمد جون 1000 میمونه اکای سعیدی جون 2300 میمونه شیفلان اکای قربون جون 1000 او میمونه شیر نه رفتیم رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 22 رقم 7 باشه شیرونه رقم 7 11 اکادمی وارد شده رقم 6 میلی ماهان 300 روبل وارد یکشون 1800 آن که کدام میزنه اوش شوال این اکادمی می‌نویسه که کی وارد هست کی نیست کی جنگ میکنه کی نمی‌جنگه میری وارد کده رقم 5 رقم 6 اکای سعیدجون دور اومده اکای قمجون دور اومده آز اکای تیگرجون هستی اکای تیگر دور اومده اکای احمد جون هم بفکر هسته انوار جون اکای انوار جون هست میریم اکای تیگر رقمی 2 دور آورده اکای احمد جون رقمی 4 دور آورده اکای
قربان جون رقم 7 در آورده. اکی سعید جون رقم 3 در آورده. اکی انور جون سخن نکنیم. اکی انور جون رقم 1 رقم ما بالا دست میریم. اکی جون داشت این نارتون اکی آرتیک جون به تو خط دیگه اکی ما به تو خط دیگه در رقم سفری انا هم اکی انور جون رقم 1 رقم ما داد وارا اکی انور جون ایفی کافش کیم اکی قربان جون همین اکی ایده رقم که یک رقم تا دارمی اکی تیم اکی سعید تیم تمام اکی قربان بازی فراسو داد یا رقم فقط دارمی اکی گفتیم نگفتن تمام اکی نه باشه که من نه تمام تا که بلوک گیری که تو دلای من داد تمام میریم رقمی 6 همه تا بروبری همه پیشری برادر از همین قنات پورنو تماشا کردن شهر خونه اومد یک لایک ما چی گناه داشتین نزدین شکی 14 تک نمیشه میدیم اکی تیگر جون در اکی تیگر جون نکس اکی تیگر جون راکت چه میکنیم اکی تیگر جون 200 دیگه میپارتوشینن رفتیم اکی احمد جون اکی جون 700 میمونه رقم 4 اکی قربان جون 700 میمونه اکی جون ما رفتیم دانشی اکی سعید جون اکی سعید شنا 2000 اود میمونه اکی جون ما اکی انور جون 600 دیگه میمونه تا تمام اکی جون ما تمام اکی ساده بگیرم اکی مثلا که انا بوستا که بردن گیرم خیلی که بگیرم که بوستا بردن بگیرم براش شد برام بدرم شد چالکی نمیریم رقم 6 11 تمام اکی رقم 7 22 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 12 بول رقم 7 اگر روشن بگیم 7 با 22 او شاتر کجون ما 1800 روبل انا ها میجنگیم اکی تیگر جون چک نیم اکی تیگر جون فاکتوری کجون ما اکی تیگر جون انا میریم داشتیم دلاوتی اگر تبریک میکنیم شیطان رفتیم رقم 1 هذا میگن اوشک جون شا این نارو بینم اصلا کجون درس بولش میریم کجون درس بولش کجون میگه اوشا اصلا نموزور همون پیش بریم اگر تیگر جون فاکتوری اگر تیگر شیطان اگر تیگر جون 200 روبل اگر پارتا کجون فاکتوری اگر پاس باشه که 200 روبل اگر پارتا که تمام اگر باشه تمام اگر 200 روبل اگر پارتو اگر سادی جون رقم 10 کجون اختای میریم انا شما اگر تیگر جون حضور آمد که با ما درآمد جنگ دکا یک جان تشکر رفتیم اگر انور جون 500 روبل میمونن اگر منصور جون 3100 میمونن اگر کی سادی رقم 10 کجون اختای اگر سادی جون 600 500 میمونه شینا تمام اگر احمد جون 600 میمونه کجون ما اگر سعید جون 1900 میمونه کجون ما اگر قربان 700 پلس 1800 2500 میشه که 2300 میمونه رفتیم رقم 1 10 رقم 2 اگر سادی 20 رقم 3 شما دکتر تیگر جون 1000 آمد رقم 3 20 رقم 4 22 انا بوی بارا دو رقم 5 11 رقم 6 20 رقم 7 باشه شیرونه 22 اکا جون ما وارش ده رقم 6 میریم مرحمت کنیم وارش ده رقم 4 و رقم 7 سوی رقم می جنگیدگی انا اکای سجون هم جدی اکای سجون پافتوری اکای سجون برای دستی میریم برای کده رقم 4 و رقم 7 تمام اکای سجون رقم 10 کجا ما خدت اکای قرمجون درو مدای اکای سادی رقم 2 گرفته اکای قرمجون رقم 6 گرفته اکای منصور جون رقم 5 گرفته اکای سعید جون رقم 3 گرفته اکای انور اکای ماجون رقم 1 کلمه وارد این فهمیدم اکای انور جون رقم 1 اکای انور جون
همین اکه وارا کلاکلینا توپل دکه تمام شدن دکه دانه دکه بدرون تامین برای 300 روبله دار خودم نپرسیدم خب بوشکلینا خب بوگاکا پاسه نپرسیم پاکلینا بریم داشتم کلینا داشتیم تمام اکه نازون یک کلینا وارا بریم شیخانگو داشتیم اکه نازون ایفی تکش نکه باتیم اکه ایفی کام کفای بریم کلینا داشتیم همتون دبوری همتون پیشایی آن هزار و 800 شیخانگو او شاه کدوم میزنم این نازون بدون شیخانگو ولی دلی تریزا کسی همون نوز میکنم خوش میجوش بریزا یه اول میگیم شیخانگو کیرو تو ناخنات خودتون برانه کنن آن هم میمونیم اکجونی من یه بریم ایرق همین این شاش میریم همتون دا شیخانگو بوری همتون دا پیشایی میریم شیرونم دالشی بولشی بیستی ها بستو اکوی من خطو کشیدم شیخانگو باید رقم پن میکشیدم خطو کشیدم عذر خطو باید رقم پن میکشیدم با بعدی کفوندن کارتا یکم تا تو که نزنه با من میکنی بگم که باید رقم پن میکشیدم تمام بریم شیخانگو رقم پن میکشیدم خواهد میزن اوشتانشا همه دا شیخانگو برگوری همه داشت برگوری رفتیم 1800 رو اوش شما میگیم اکودم 1800 رو اوش شما میگیم شیخانگو رفتیم شیرنا درچی بوشی اکای سادیون در اکام صدقه که 200 دیگه میمونه شیرنا اکای قربون جون 2000 دیگه کلمه دور شیرنا اکای منصور جون 2800 کلمه دور شیرنا اکای سادی جون 1600 کلمه دور شیرنا اکای انور جون 200 دیگه اکای انور جون یابین اکای تلویزیون اومد کلمه 1000 اومد کلمه ما با تو میفخریم رحمت کنم میره رقم 5 10 رقم 6 10 رقم 7 10 رقم 1 10 یه بچه دفته شد چیه باشه رقم 2 22 رقم 3 23 رقم 4 11 بودی رقم 3 اکا باشه میگیم 3 با 23 اوش شما میگیم رفتیم نفشیم اوش اکای سادیون اوش شما میگیم اول بگو اکا جون اول بگو شیر نه اکای تکیزون بیده شکر جون حضور آمد کنم ما با تو میفخیم اکای تکیزون بریم اوش شما بعد اکای مسئولون اکای مسئولی کیم شکنات ای اکای 500 دوان سفان اکای بگو اکای سادیون سفان اکای الله تحقیقا بریم اکا جون رو داشتی باشیم ایرخمی 4 همه دا بروش شیرنا همه دا خانوادی دولت دودی به حماس ما وشکن دیگر کرد دولت گلی تیریزه رفتیم اکه انار جون 100 میمونه اکه منصور جون 500 دیگه اکه خطی اکه میکنه که 2200 3200 میمونه پرایون اکه جمعه بیستو چیم که مقام بودنه 3200 دکه میمونه یعنیم اکه سادی جون 100 میمونه اکه جمعه اکه احمی جون 500 میمونه اکه جمعه اکه سایدی 1300 پلوسی 1600 اکه جمعه اخیر میمونه 2800 دیگه اکه قربون جون 1800 دیگه دورشه نه رفتیم رقم 4 22 رقم 5 20 رقم 6 22 بوی وارا رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 اکا جون ما وارش ده رقم 5 میریم مرحمت کنیم وارا 300 روبلی وارا شیرنا 300 روبلی وارا آنها بریم داشتیم 300 روبلی وارا کده رقم 4 رقم 6 اکا قربون جون دور اومده
قربون رقم 7 دروا اکای منصور جون دروماد اکای سعید جون دروماد اکای سعدی میدروی اکای سعید جون راکتا میریم اکای منصور جون اکای سعید دروماد اکای رقم 3 دیگه اکای انور جون راکتا چه میکنیم اکای انور اکای سعید جون راکتا میکنیم اکای انور جون دروماد رقم 1 درواد انا که میریم دارچی اکای سعید جون رقم 2 راکتا میکنیم اکای جون ما راکتا درست گیری تیریزه ریزه پس همون نوز میکنه یک خوش میجوش بریزه اون میگیم شیپانه اون میگیم اوش ها میگیم زدگی در اوش ها میگیم شیرنا اوش ها آنها رفتیم درچی رقمی اکه انواجه راکت چه میکنیم رقمی 5 شیپانه رو کنه میگه اوش ها همه در بروره همه در پیشتری رقمی 5 زیده شبالا موشیم همونه اکه احمدجون رقم دکجون ما باید خداگه اکه احمدجون رقم دکه برای خداگه شده اکه احمدجون رقم برای خداگه میریم اکادمی ما دست بوشی کدوم میزه خوشه آنها رفتیم میریم سکنانگو یا برگرد بلش میکنیم کدوم میزن اکادمی اوشک جون شده رقم 5 بکشیم دلت گیری تیریزه بریزه رفتیم رقم 5 سکنانگو همه در بربور شیرنا 1800 روپی 1800 روپی سکنانگو اوش شوا انا هم میریم دارشیم اکه قربون جون اکه رفت اکه دروالی 1500 اکه جون نل دوری میریم اکه منصور جون 2900 اکه جون دوری شیرنار رفتیم اکه سعید جون اکه جون 2500 اکه جون دوری شیرنار اکه سعدی جون 407 اکه جون 200 دیگه دوری شیرنار میریم دارشیم اکه عبدالرسول جون سلام علیکم اکه انور جون 200 اکادمی راکت میکنی رفتیم همه در بربوری همه در پیشروی اون میگیم شیرون نه میریم رقمی نه اوز اکادمی ندارم نه که میشه رقمی 5 12 رقمی 6 21 رقمی 7 21 بوی وارای چه رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 بیناموس بوک رقمی 4 20 اما که شیپانانگو وارای بیناموسی رقمی ای اکه وارای بیناموسی 3 تا شاکه با بیناموس میشه میریم خوش همگیم رقمی 5 رقمی 6 رقمی هم وارای کده مرحمت 900 روبلی وارا 900 روبلی وارا شیپانانگو 900 روبلی وارا آنها که شیپانانگو کی میدروه کی میجنگه 900 روبلی وارا دا مرحمت اکه انور جون جواب تین وارا کده شیپانانگو رقمی 6 رقمی 7 اکه سعدی درومان اکه منصور جون اکه سعید 6 بله راست میگه که رفتیم 5 پاس بده اکه انور جون برای 900 هستی اکه احمد جون هستی اکه سعید جون هستی اکه ما جواب میتیم اکه تمام اکه دو بعد وارا باشه دو بعد وارا اکه ما اکه انور ندروه شیرنار اکه انور اکه احمد باید بس اکه عبدالرسول اکه احمد جون میدروه یک نه اکه احمد ندروه اکه احمد ند اکه انور ندروه خیلی این هر جای گودامه میتیم میروه میتیمشا میروه اکه انور جون میدروه برای 900 روبله دا اکه انور تمام اکه احمد جون من نمیدرومده اکه انور اکه تیگر میدرومده کن اکه تیگر میدرو اکه تیگر درومد بیره نایمایدون میتونه که دیگه بدروه یک از ایدرون درومد اکه تیگر درومد اکه انور برای 900 هستی اکه انور جون شیپانانگو برای 900 کی میدروه رقم 1 2 4 5 خلیه رقم 1 2 4 5 خلیه رقم 7 میکشیم شیپانانگو اکه انور جون جواب اکه انور جون شیپانان پس یک کدو کی برای هستی بریم اکه جون ما بریم دارش اکه تیگر جون راکت چک نکه جون ما
میریم کدوم میزنم او شوا اکنون من رقم 1 2 4 5 مو خورده اکنون من یک تایی لایک میزنیم می در اکو سخر 4 5 میگیریم انا ها اکی منصور جون خطا بسیسای 4 5 نگه پاب میگیریم اکی منصور جون 4 5 اکنون نگه کی پاب میگیرم 900 پاکم 900 پاکم پاب بگیریم کنیم سخان میگن از دهان لقمه شیرین سخان که میگن تو سخان کنیم آنها سخان اکنون ما اکی عبدالرسول میگن اکنون 4 5 کی پاب میگیرم بینیم آنها اکی انوازون جامعه آنها کاری پشت سای یا بگم میکشم که پلانگو اکنون ما بنویسیم که چیه وارد ابو داریم تمام چی کارت را میکشم تمام اکا دو کس یک رقم بده اینا کارت شدگی تب تیار اکا انوار جون پول نیستی پس اکا انوار جون بریم اکای سادی اکای کی اکا جون کدوم رقم گرفتین درا گرفتن تمام اکا درا گرفتگی باشین اکای سعید اکای عبدالرسول جون یگون رقم میگیری اکا جون ما اکای عبدالرسول جون یگون رقم میگیری رقم 1 4 5 خلیه اکای سعید چون یو پاپ گرفتن رقم درا اکای عبدالرسول جون میگیری یا کی نه تمام اکای عبدالرسول جون جواب نداد شیپانگو میکشیم 4 تا رقم ده هیچ کنه است که پاپ بگیره تا خطی اکای تیگر جون هست میبینیم شنال تمام اکای ما همه دا برورین اکای بیمه 900 اکای بیمه جون 900 رقم 1 4 5 خلیه رقم 1 4 5 خلیه کارت شدگی تیار میکفون میکشیم بگوین اکای ما هست 900 وارا رقم 1 4 5 خلی تمام 4 اکای خودت گرفتی رقم 1 5 هیچ کنه میگیرم رقم 1 5 هیچ کنه میگیرم نگیرین اکای ما میکفونشم نگیرین اکای ما میرم تمام رفتیم انمخی تمام اکای ما رکت کنیم 1 2 3 4 5 6 تمام اکای ما اینا رفتیم اکای تیگر شو زای تیگر اکای تیگر جون اومد اکای ما دسته دیگه اکای ما دوری اکای کیمون اکای سادی جون اکادمی دک 500 مینوس کنیم اکادمی 400 اکای سادی جون خیلی اکای خود اکاد 500 مینوس میتیم اکای یک زد اکاد اکاد 100 روبل جوت میتیم اکای سادی جون اکاد 2000 میمونه اکای منصور جون 2500 میمونه حالا کرافتیم دالشین او میگیم شیپانگو کان اکای BMW جون راکتا اکای BMW جون راکتا میکنه میکفونی اکای فاروق جون برو خیابون اکای فاروق جون برو خیابون تمام اکای BMW جون پارت اکای ما میکفونش شد نه رفتیم اکای تیگر سرا گرفته اکای سادی رقم 2 اکای BMW جون کجا شدی اکای BMW جون پارت اکای ما اکای جون ما کادو میزنه شیرین 3600 رو او شوا همه تون دا بودوری همه تون دا پیشروی کفون شما میکفون اکای ما کفون شما میکفون شیرین کفون شما اکای ما میکفون شما تمام تمام اکای BMW جون اومده اکای BMW جون پول اکای ما اومده که او شدیم تمام میکفون همه تون دا بودوری 3600 رو او شوا رقم 7 شیپانگو 12 رقم 2 10 رقم 3 31
رحمه رقم 4 رقم 4 خاک خنک 21 رقم 6 رقم 6 10 آن اکای تیگر جون آنها اکای تیگر سر کردی اکای آخرش کم شخاب دیره رقم 3 و 3 تا علابجو این یوش دایجا اوش هم بگیم اکرا اکای بیمی جون خود اکای جنگوار دا اوش شوا نگی افسوس اکای ند دست اکای نبده اوش هم بگیم بخارجون تو این نمی که پای قدم کدگی بخارجون تو این اکای بیمی دا پای قدم کدگی تیار آنها همه کسا با هم جاکمون نشنیم شیفانگو همه کسا با هم جاکمون نشنیم او میگیم شیرونه او میگیم رفتیم اکا جونی ما تمام آنها یعنی شیفانگو داشتیم اکای بیمیجون بوزی اکای ما صدیر افسی اکای ما جوی خوی ندارم اکای بیمیجون باز اکای ما جوی خوی ندارم شیرونه آنها اکای کی جون نصیب تقدیر شیرونه یا بین دیگر بسا کنم کنم اوش اکای بیمیجون از اکای ما جوی خوی ندارم شیفانگو جون باز اکای ما نشانه کی تمام اکای بیمیجون قبل نیست اکای جون ما میریم اینه می اکای بیمی را موز اکای داوش را میرسیم اکای با فکر نیم مردم نیستن میریم اوش هم میگیم اکران تمام میکشیم اکای جون ما میکشیم بوزی را میدوانیم تمام گل تمام اکای ما گل تمام گل تمام موفق شما رفتیم من اکای رفتیم دست شیفانگو همه تون دا بگوی همه تون دا شیفانگو پیش روید اکای کی اکای شه اکای شودی امجادین اکای شه اکای شودی اکای شه اکای شودی اکای اسلام اکای شه اکای شودی اکای اسلام میریم اکای منصور جون رقم 5 اکای جون ما اختای اکای جون ما میمونه 2000 اکای شود جون رقم یک همه گیریم 2400 میمونه اکای جون ما رفت و دانم میشیم شیرنا میریم اکای کیمون سعید اکای سعید جون ما سفید ایس کنیم رقم 4 اکای جون ما اخید میمونه 1900 دیگه میریم در شیر وقت دادن میشیم شیفالنگو اکای قربان جون قربان شیفالنگ رقمی 67 اکای جون ما اخید اکای میمونه 1300 دیگه میریم درشیم اکای سعید جون رقم 3 اخی رقم 3 گفتم که رقم چند گفتم 4 گفتم رقم 3 اکای جون ما اخید میریم درشیم اکای احمد جون رقم 4 اکای جون ما اخید اکای جون ما اخید اکای میمونه 400 رو دیگه یوش که دوری که ما اکا وای اکا ابران گفتم که اکا هم ایفینا جون تگار ما کلمه گوش کنید نه دا کام صدقه دا اکا جون آنها رفتیم اکای کیمون اکای صدی اکای صد جون رقمی 2 اکا جون ما اختای اکای صد جون اکای صد جون باز میبینیم اکای جون اکای صد جون صد دیگه میمونه شیر نه بازی ما یک صفحه نایست کردی سان کنم برای وقت رفتی سرکنی آنک میریم اکای شد جون راکت اکن اکای جون شد جون رقم 1 کلمه بینون کی اکای تیگر شیپالنگ تمام اکای تیگر جون یاسم اکا میتیم اکای قربان جون 2300 میکنی اکای تیگر شیپالنگ خود اکای 2600 اگه دوری تمام اکای جون ما بوزی را میدوانیم اکای شد جون راکت میکنی میریم داشتیم بوزی را میدوانیم تمام همه تون دا برگوری همه تون دا پیش رفتیم رقم 4 شیپالنگو 12 رقم 5 20 رقم 6 11 رقم 7 رقم 7 سه تا 10 اومده رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 برگردی رقم 7 با 3 تا 10 اوش هم میگیم رقم 1 میریم اون میگیم شیفانگو اون میگیم آنها گل داوتر کردیم کپون سر کردیم گل تیریزه
هچ ریزه ریزه رفتیم اکادمی ما رفتیم رقمی یک کدام میزن اکادمی اوش شواشن این ناکو میدونی میریم اکادمی ما درس برشیم اون میگه شیرونه اون میگیم اکادمی ما یک لایک این رحمت کلونی کدامی که لایک میزنه شیرونه ایشاکو چند تیر میزنه آیا میدونی کدامی که لایک میزنه اکادمی ایشاک چند تیر میزنه رفتیم رقم یک رقم هفته اوش شاملیم بسه کدا میمونیم اکادمی ما میریم رقم یک این ناکو میریم اکادمی ما گلت گلی سبات خود رنگی خبات آنها گلت گلی ماروجنی خود رنگی پیولایی گلت گلی اوکی باراخان قدر نالا اکه منصور جون 2300 نمونه اکه سادی جون 1800 نمونه اکه قربان جون 2900 نمونه اکه احمد جون 300 نمونه کجون اکه ساد جون او میشیم اکه شودی جون 100 دیگه نمونه شیم رفتیم رقم یک شیپانگو 20 رقم 2 22 رقم 3 31 اومده ای آنها رقم 4 22 برای جدید تلکه سرجون رقم 5 10 رقم 6 20 رقم 7 باشه شیرونر 10 بودی رقم 3 اگر روشن میگیم 3 بسیار اوش بورسیم اکادمی اوش بورس میگیم خوش کناس اکه بیمیجون امجد شیرون اکه شخ امجد اکه شخ اکه اسلام یعنی اکادمی رقم 4 تمام اکه شد جون 305 اکادمی 100 دیگه دکه موندگی اکه دو کنتاکه او جراف نکنه زکه سین کنیم میشم اکه بیمیجون شما بشین نه اکه بیمی اینی مسلمان که کوب که قدم کرکت نزده اکه دنیا اما دو تورات دوش ندوش اکه کنی مردم موکد رومان اکه بیمیجون ساده اکه توره و زکه وارا میشه نه او اکه شد جون در اکه شدیم سفری رفتیم آنها که بیمیجون خودو کمتیه غمان نتیه اکه جون من خودو کمتیه غمان نتیه بریم اکه جونی ما دارچیم هی لالا بریم اکه منصور جون 2200 نمونه اکه سادی جون اکه جون 2300 نمونه شیپلان اکه قربان جون 2500 نمونه اکه احمد جون 200 نمونه اکه سادی راکت میکنه اکه جون ما اکه شد جون او میشیم اکه جون ما نه اوزی ندارم شیپلان گو صبر میکنیم میشونه که رقم 4 10 آنها رقم 5 20 رقم 6 21 باز میشه شیپلانگو اگر یجون هوج نیستش نه رقم 7 10 اومده رقم 1 30 اومده شیپلانگو رقم 2 22 رقم 3 20 اگر جون ما بودی رقم 1 اگر روشن میگیم 1 با 30 اون میگیم اگر سادی جون امجد اگر سادی فاکتور یوت نی اگر سادی جون فاکتور شیر نه اگر سادی بریم اگر بین و امجد اگر اسلام امجدی آن اگر شیپلانگو بس نوزین رقم خودش دیسته بس اکادمی ما بوشون میخوایم اوی بس اکه بیمیجون اوی بس کن هم اکه سادیون راکت اکادمی ما یک متکم هم برفتیم راکت اکادمی ما تیز اکادمی ما راکت اکادمی ما تیز بریم داره کسافه هم اکه بیمیجون یک مش داره اکادمی ما خیشه نه اکه اسنو ما شیر نه اکه بیمیجون بس اکه اسنو ما با خیشه نه بریم رفتیم از رقم یاد او شام میگیم اکره نه بگیم اکجون ما حوزه بر نوبت میخونم گوش کنین اکجون ما
بریم. Акай Мансурҷон, акай Исломҷон. Бале, акай Исломҷон амҷадӣ? Акай Исломҷон, берин. Акай Мансурҷон, рақами акай Мансурҷон 2100 мондай. Акай Саидҷон 2200 мондай. Каҷунма акай Қурбонҷон. О анаҳа, акай Қурбонҷон 2300 мондай. Берин далши. Акай Аҳмедҷон 100 мондай. Акай кимон амҷадӣ? Акай Ислом, акай Исломҷон. Тамом акаҷума акай Саидҷон хуш омадед. Акай Исломҷон рақами 2 акаҷума ихта ракета чакн акай Шодиҷон 500 мондай. Анаҳа. Акай Ислом амҷади акай Ислом. Акай Исломҷон амҷади? Акай Ислом амҷади акаҷума? Акай Ислом. Тамом акай Исломҷон ракета канакан ма бозита будан мегирам шедна. Акай Шодиҷон да ошам меги рафтем. О прин рақами 1. Парту парт акад. Кафон амон акад парту кун. Берим. Ан ник шалик дада. Рақами 3 20. Рақами 4 21. Рақами 5 20. Рақами 6 11. Рақами 7 22. Рақами 1 боша шерона 20. Боди рақами 7 ва 20 ай рақами 1 берим. Ошам мегим акада. Авон мегим шимпананго анакун навбати акай BMW ай баъд акай BMW акай яй акай мусулман кай баъд акай яй. Анаҳа мусулман ка тизес лада тизес лада сидан бахлажан лада сидан бахлажан. Акай Исломҷон ракетача мерем. Акаҷуна дасти. Ҳама акаҷуна як боли акаҷуна як боли. О ана берем акаҷуна рақами 1. ҳамада бурбури шерона ҳамада бурбури ҳамада пешравӣ. Ана ҳа чикеф меша. На чикеф меша. Акай Исломҷон ракетача акай Исломҷон ракетача. Берем акай Мансурҷон. Акаҷума 2000 о акаҷума мемона. Акай Саидҷон 2100 мемона. Акай Қурбонҷон 2200 мемона. Тамом акаҷума бинайс акада WhatsApp. Акай Қурбонҷон карда акаҷума зад шерна айхда ака мемона. 2300 дошт акаҷума 2900 меша 2700 мемона. Тугри акаҷума тугри. Акай Аҳмедҷон ошдем. Акай Ислом ракета кан акай Исломҷон. Акай Шодиҷон. Акай Шодиҷон 400 мемона. Я месем акай ки пурса партия. Акай Ислом. Акай Ислом пас бошака пас бугака да акай BMW метан. Акай BMW ҷон пул такаҷума парт акаҷума 90 акай расеса. Пул такаҷума парт акаҷума. Берин. Акай Ислом куҷо шуд акай Ислом. Ним издиватса да ох издиватса. Рақами 2 акай Исломҷон рақами 2. Акай BMW ҷон рақами 2. Берин. Акай BMW ҷон рақами 2 мегирӣ? Акай BMW рақами 2 мегирӣ ака? Буяк озам месен шифанаго. Иша ҷавоб мети, иш ҷавоб намети. Иша ҷавоб метиш. Тамом акай BMW ҷон. Айхид акаҷума 900 дидга мондага ширна. Ан хал ҳама амкани ранг хид нар шаван берем. Рақами 1 21. Рақами 2 20. Рақами 3 10. Рақами 4 11. Рақами 5 10. Рақами 6 10. Рақами 7
رقم 7 22 بار بودی رقم 7 بابو اکا با 22 اوش هم میگیم آنها اکا برامه دورم میریم داشتی میریم داشتی باشی میریم داشتی باشی او میگیم شیخانانگو او میگیم آنها اکای سایدون هوزه اکای یادون تمام اکادیم ما تمام اکای سایدون زکر راکت میکنیم اکای یادون این اگر که مسلمان کنه باشه که نباید خطای اکای یادون اگر که مسلمان کنه باشه که نباید خطای شیخانان میریم داشتی اکادیم ما میریم داشتی ای رقمی یک میریم تمام اکا خولش دکن اکا یادم میتیم بخش داریم حوز خول نیست اکا ما اکا یای حوز خول نیست شنه حوز خول میشه اکا احمد جون پفتوری اکا احمد جون پفتوری اکا احمد جون راکتا اکا منصور جون 1900 اکا جون میمونن اکا سعیدی جون اکا سعید جون 2000 دکا میمونن اکا قربان جون 3100 میمونن اکا بیمی جون 800 میمونن اکا شودی جون 300 میمونن او تمام اکا احمد جون خوش اومد اکا جون من 1000 آمد اکا برای بازیده یک جهان تشکر اکا اکای یا رقم 4 میگیری اکای یا جون رقم 4 اکای یا جون رقم 4 میگیری با باشه اکا جون خوب بگو اکا جون ما بازی را داونی اکای یا امجدی اکای یا باز بس اکا جون من بازی اکای یا اکای یا اکای یا اکای یا اکای یا چیزیست اکای BMW رقم 4 اکا جون من اختای اکا جون من میمونه 700 روبل تمام رفتیم رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 10 رنگ بوی وارم رقم 6 رقم 6 خود خونه 12 رقم 7 رقم 7 20 بودی رقم 4 رقم اوشا میگیم 4 با 22 ای اوشا تقدیم ما اون میگیم شیفانانگو اون میگیم شیرونه اون میگیم انا هم گلی تریزه هست همون دوز میکنه خوش میدوز بریزه انا هم زنده و شکر بیوزون هم بطنه خفیمتا تمام اکای سرجون هم خورد خیلی دیسم اکادیون نه اکای سرجون خورد خیلی دیسم تمام اکادیون تایور اکا باید همین بجکشیم انا هم ناباتی تو این همی میبیو تمام چی؟ دختر جون راکت اکا نابات خطای نابات همین خطای با اکای یایم دختر جون راکت اکا دختر جون راکت اکا میریم انا که رفتیم اکای منصور جون اکای منصور جون 1800 میمونه اکای سعید جون اکای جون 400 میمونه یکی مازور تکا راکت اکادم رفتیم اکای قربان جون 2900 میمونه اکای بیمی جون 1100 میمونه اکای شد جون 200 میمونه شیرنه رفتیم رقم 5 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 رقم 1 10 بوده رقم 2 30 رقم 3 20 رقم 4 22 بردی رقم 2 با 30 اوف شوا مرسدس بونون تعلیش کردی ای مرسدس بونون تعلیش کردی دختر جون هم این مرسدس آمدنی رقماتون رو دیدم که شدیم مرسدس چه خدام بدم رو مالی شکلی جدا بافکن که 15 روز نشان نمیشه که بخدا تمام اکمال بدگی اکای کی به جون یو اکای کدور میکنیم یا کم بونج میکنیم تمام یری مکادو ما داشتیم اکای منصور جون اکای انوار دادیم سوخ اکا پاس کارتر بغض کرد رفتن میکنیم ها رفتیم اکای منصور جون 1700 میمونه اکای سعید پلت گذاشت اکای جون 300 میمونه اکای قربان جون 2700 میمونه اکای
BMW جون اکای جون 1500 میمونه. اکای شادی جون 100 میمونه. رفتیم. آنها رقمی 3 12 رقمی 4 10 انا گفتم ما در مخوش داره. رقمی 5 21 رقمی 6 10 همه دیگر نرچیلی گالوش است. رقمی 7 22 رقمی 1 11 رقمی 2 باشه شیرونار 10 بود رقم 7 با 22 شام میگه مکرم 7 با 22 او میگه مکه قربون علی جون اکه قربون تو بلو گری اکه تو در لگی من در پره کدی نه پرنس چی مرسدس جون هم جدی مرسدس جون او میگه مرسدس جون اکه مرا تو گاز اکه ما دست وینی که ما چی کنم که همین چی ایبان براوا ما میتره چی بیوم تمام اکه منصوبه آنها مرسدس جون ما دست وینی که ما چی خطر بیوم اکه آنها автомат ҳам пуриш дагеги давр шуд хунада ов неста ов бихнака овоз накардам анаҳа рафтем акай мансурҷон 1600 мемона акай саиҷон 200 мемона акай қурбонҷон 2500 мемона каҷума 2500 мешака карта да каҷума задагай 3100 мемона акай бмвҷон 1300 мемона акай шодиҷон овош дема каҷума ай бля тамом рақами 1 22 чубат бурдем кардем рақами 2 10 рақами 3 21 рақами 4 21 рақами 5 авун мегем акаҷума алабиҷо 32 рақами 6 10 рақами 7 20 бурбуди рақами 5 ба 32 алабиҷо مرسدس وقت بودن کردیم اکو جاگون کاز تشای موجی رفتاری مغازه چه خوری کرده گه بریم هم مرسدس جون مرسدس بریم رقمی 6 حالا میدونم اوش شما دولت گلی تیرزار ریزار کس امونوز میتونه شکنگو خوش میگره بریزن آنها او مرسدس دم شد مرسدس جون دختر جون رفتیم اکادون ما داشتیم اکای منصوره او شام بگیم اکای شدی جون پافتوری شیرنان اکای شدی جون آنها رفتیم اکای منصور جون اکای جون 2100 میمونه اکای سعی جون 100 میمونه اکای قربان جون 2900 میمونه اکای BMW جون 1100 میمونه تمام اکای شد جون راکت هم میکنیم شیرنا رفتیم رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 رقم 2 11 انا چیکار شد رقم 3 10 رقم 4 همین 4 21 رقم 5 باشه شیرونه همین 5 22 5 با 22 اوش شوام اون میگه مکرم اوش شوام اکای شوجون راکتا انا اکوی رقم پرنسس اکی مرسدس کافی نه مرسدس جون ما با تو میفکریم تی خل نبود خرجو نه مرسدس جون تی خل نبود تی خل نبود جون خگردیم دل مرا میرنجی مرسدس دخوجان بودیان مرسدس جون دخوجان بودیان رفتیم تو مدت سگره رنگ خوار میشید تو دازومه چنده بچه ایخوجان رفتی اگه اونجا دیگه بریم رقم
Дахуҷан мегуфти ку? Не, ман ҷои корта гуфтестам. Не, Қурбон ҷангидеста. Акай Мансурҷон 2600 мемона. Акай Саидҷон о мешемакаҷон. Акай Қурбонҷон 2700 мемона. бача анаҳа. Акай Бемиҷон 900 мемона. Акай Шодиҷон 100 мемона. О ҳамин худо нагуфти ки мо дар хуҷа мақсад ки ҳамҷода зиндаги мекунем, корбор мекунем. ҳозир акай Шабоҷон ягон чӣ накун. Бача ту рақами 6 21 рақами 7 20. ҳамин Мерседес ники пешинаи ту чӣ буд? Рақами 1 10 рақами 2 31 рақами 3 12 рақами 4 20 рақами 5 22. анаҳа шефанагоҳ бурбуди рақами 2 акар оша мегем 2 ба 31 оша мегем. Мусулманка охе мусулманкаҷон ношиги коре духарад. ҳамин як рӯз хати хид гавзадагима ма. ҳамин ман як рӯз ҳамин хати хид гавзадагима. Як рӯз шаҳри 204 бушун гавзадагим. ҳаму дода. Не? Ачма. Хато канам. Бахшиш мусулманкаҷон ягон гапи паст баланд зада мешавем духарjon бахшиш. анаҳа мерем рақами 3. ошами акай Шабоҷон 4 бор акай Шабоҷон 20 акай рақам хол мешодем. Меҷангем акай Шабоҷон наро бинум рафтем. акай Мансурҷон акайҷон 2500 мемона. акай Саиҷон пафтори акай Саиҷон. акай Саиҷон пафтори акай Саиҷон мерем. акай Саиҷон хуш омадӣ. Анаки анаҳа Мерседес рақами 3 ахта ракета кан Мерседес рақами 3 ахта ракета кан. анаҳа рафтем. гаштем акай Қурбонҷон 2500 мемона. акай Бемвеҷон акай Бемве дар рақам садқа. бача акай Бемвеҷон 300 рои кади мегӯям. Кай рои кади духарҷон? Кай рои кади? акай берем. акай Бемвеҷон акайҷон ман ахидат мемона шена картат задайка. ана як бесавод мемона шобара да вақт гуфтан ки бихон нахон 1300 мемона акай Бемве. акай Шодиҷон о мешем. Мерседесҷон духтарҷон кай рои кади? Банами ки рои кади? Ку бугу духтарҷон мерем. рақами 3 Мерседес 20. рақами 4 20. рақами 5 11. рақами 6 20. рақами 7 21. рақами 1 20. рақами 2 21. анаҳа бозимон акои ман як ҳодиса тевештаем вара шудаем. марҳамат кунем вара. рақами 1 мерем. сесарбни вара шефанагоҳ. кани шеро на бародари қанд бубош. марҳамат кунем вара медурем. вара каш кала каш калуча ду чашма каш олуча. мерем акои ман вара када шефанагоҳ рақами 2 рақами 7. анаҳа акай Қурбон дуромад акай ман. анаҳа акай Бемве дуромад. акай Бемвеҷон рақами 4 дуромад. Принсип Мерседес рақами 3 медурорӣ. акай Мансурҷон рақами 5 дуровард. акай Қурбонҷон рақами 6 дуровард. анаҳа рақами 1 акай Шодиҷон медурорӣ. акай Шодиҷон рақами 1 медурорӣ. акай Шодиҷон медурорӣ. ҳозир акай вара шудаги шер на анаҳа нас.
بریم وارش دگه اکای شد جون سخن کنه کجای ما سخن میگن از زبون اکای شابجون کنه کجای ما صدیا هوز وارش دگه شینا وارش دگه کنی این اکای شدی نباشه اگر رقم یک اکا میتون تشیل نه رقم اکای شدی نباشه اکای شد جون نیستی اکای شد جون دواره نیستی اکای شد جون هسته اکای شد جون کنی میپرسیم هسته نه مرسیدس جون اومدی مرسیدس جون اومدی مرسیدس جون دختر جون اومدی مرسیدس جون رقم سه تا وارد میدروری وارد 300 اکای شاب جون مرسیدس جون وارش ده رقم سه تا وارد میدروری بریم رقمی یا اکای شد جون رقم یک اکا برای میدروری اکای خاصای بریم داشی هفته داشت انا وارا اکا جون ما گفتم که 300 وارا 300 شد نه مرسیدس رقم سه تا وارد میدروری که اکای شد اکای شدی تمام بردار از رقم یک سه خونی مونده یک سه دواره 300 روبله خونی مونده یا اون خدوش مرحمت میری رقم یک خدو میزنه او شوا رقم یک سه را دکی گیرم خونی مال میرمونی اکا جون من رقم یک سه را آی بیرون 300 ندارو چوبا اکای بیوی بارو چکه وقت که اکای یک از اکای ایدرون دروماد مید شاید دروماده ده اکای منصور دو رقم اکا برای کدک بود اکا رقم دو رقم هفت دو رقم اکا برای کدک بود چه نه بریم رقم دو رقم یک سه خولیه خالیش کنیم بریم اکای سایدی رقم یک گرفت اکای سایدی جون راکت کن اکای سایدی جون راکت کن بریم او شام میگه کدو میزنه یک دو سه انا اجازه میمونی شیرنا اکای سایدی جون راکت چکن انا بو چی گپا ما این بو فهمتو نفهمیدم اکای BMW جون رقم 4 تا کجا ما درو والی اکای BMW هزار دیگه دور شیرنا بریم دارش اکای منصور جون 2200 دور شیرنا بریم اکای قربان زور چه اکای ما اکای قربان 2200 میمونه شیرنا بریم دارشی اکای سعیدی اکای سعیدی جون رقم یک اکای جون راکت کنه اکای سعیدی جون میکفونم آن اکای دختر جون نیما مرسیدس جون اکای 2200 دوری آن میریم اکای شودی جون حضورش در کجا ما خود 300 دوری ما آغاز میبینم اکای ما اکای منصور ما آغاز میبینم شیرنا میریم اکای جون ما درس باشیم تمام اکای سعیدی جون پارت اخی شیرنا پارت اکای ما مخت نگه دارم کدو میزنه شیرنا لیاقتی مزور او شوشه نه اکای منصور جون بریم اکای عمر او رقم بعد اکای بوز دارن شیرنا اکای سعیدی جون راکت کنه کجا ما بکفونیشه اکای جون ما اکای عمر اکای شودی خده اکای عمر اکای شودی خده او رقم سه او دختر جون ما بوز دوره دختر جون ما بوز دوره اکای سعیدی جون کجا شدی اکای سعیدی جون تمام میریم اکای سعیدی جون او میگیم اکای سعیدی جون اکای جون ما مرسیدس جون هم جدی مرسیدس جون اکای سعیدی جون پولش اومد میکفونیم تمام اکای سعیدی جون اومدی اکای سعیدی جون اومدی مرسیدس جون نه من با تو میفخرم تو چند خشو درسته ای میریم اکای سعیدی جون هم جدی اکای سعیدی جون اومدی اومدم اکای بگو میکفون تمام رقم یک نیم هزار روشن کدو میزنن رقم یک 12 رقم دو 20 رقم سه 22 آنها رقم 4 21 وارد نیست و رقم 5 20 رقم 7
11 бурди рақами 4 ака рошо мегем 4 ба 22 яким аз ош шава рақами 3 принцесса ки духтарҷон мерем ош ҳам мегем ана ки ҳама каса мешинем бо даши боши шепанаго мерем на то медуне ака шайдуне ош ҳам мегем акара яким аз ана ки ҳама каса дар ҷаке хуна мешинем шеруна мерем даши боши шепанаго зинда сарбала мошем даши конечно кадона шена даши мерем даш шепанаго мерем аҳа рафтем ҳаматон дар шепанаго бурбурем ҳаматон даш пеш равӣ рафтем айрақами 3 айрақами духтарҷони ман айрақами духтарҷони ман мусулманкаҷон хуш омадӣ рафтем мусулманкаҷон мо бо ту мефахрем та меам медонӣ духтарҷон аво бугӯ ягбор ҷон кагардем аво бугӯ да анаҳа рафтем акай мансурҷон астағфирулло бугӯ акай шаҳбуҷон астағфирулло бугӯ акай мансурҷон 2100 мемонад акай мерседесҷон духтарҷон 100 мемонад акай қурбонҷон 2000 од мемонад акаҷони ман акай бмвҷон якним азор акаҷони ман худ 2300 мемонад мерем акай шодиҷон 200 мемонад анаҳа рафтем аво дар духтарон садқа мегирем рақами 3 10 рақами 4 21 рақами 5 22 духтарҷон шумо дар хонатон об дорем рақами 6 20 рақами 7 22 рақами 1 11 рақами 2 10 ака ҳамаи духтаро оз бозӣ мекунанд оз ай духтаро ай бачаҳои ай биё ака рафтем ака шернар ака шоҷон ака биё ака иконша рафтем шернар мерем бараш дар шепанаго ака иконша рафтем мерем иконша ки рафтем шепанаго один раз ми пидараш прастима мерем баракадай кома рақами 5 рақами 7 ки медуроя як қурбонҷон дуромад як қурбонҷон рақами 6 дуромад акай шоҷон медурои барада акай бмв акай умарҷон нагӯ акай умарҷон тума бале ин мерседесҷон чанд қашиди бозигари ма акай бмвҷон рақами 24 анака ки акай шоҷон медурои акаҷони ма бара акай шоҷон акай принсессаҷон медурои принсессаҷон не принсесса мерседесҷон духтарҷон медурои мерседесҷон духтарҷон медурои рафтем акай шаҳбоз ҳози ака ҳама яъне духтаро бозӣ мекунанд ҳози ака ай бозигари бачаро ака духтар бузургӣ ака баровар ҳуқуқи шуда тамом дигар як тамом ака мерем акай шоҷон рақами пасай анаҳа ақорат накунед ки моз блокам мешеканамо беақорат шайдана беақорат рафтем анаҳа бомуда вайкана рафтем аво мегем ай рақами 5 берем широна ай рақами бале акона гап чидар кора бозира гидонем рақами 1 холӣ мода широна мерем дар шикан рақами 1 холаи широна рақами 1 холаи мерем бозира ман накунем ман ка бемиҷон рафтем тамом рафтем акай бемиҷон дар рақам садқа акаҷони ман айхидат мемонад 1700 рубл акай ки қурбонҷон дар рақам садқа ка 1700 рубл мемонад ҳар дутон баробар мондед анаҳа мо бо шумо мефахрем рафтем акаҷони ман дарчи бошем рақами 6 1200 шавад рақами 6 20 рақами 7 23 рақами 1 рақами 2 21 рақами 4 10 рақами 5 20 акаҷони ман буди рақами 7 оша мегем акара 7 ба 23 анака ҳама каса бумешем меданем дар дарши аво мегем шефанаго аво мегем оша мегем акара
ای نردینم آنها دخابون من مسلمان کردم ما بطن فخرین ای دودر ما داته و شکشتگی دایان داشتین هم مسلمان کردم ای دودر ما داته و شکشتگی دایان نفهم yerine daha çıkıyor. Al megin. Böyle geli treza. Kas ani mesajı onu mesela hoş mu treza. Nasıl yapacağım kadına? Akay rakan hafta o şamilin. Demone makajına meme buraya. Akı me goyamına. Diga me goyamına. Tamam. Me goyamına. Bir akı vara güzel mi diyorsun abi? Alo. دیگه خط بگیریم بگوین مناخنه کی مرین اکه منسوجون 2000 نمونه شیر نه این نصیب تقدیره ای اوچه یعنی بچه یک خطایی کردیم دیگه بگیریم بگوین منو مریم اکه منسوجون 2000 نمونه پرنسسا جون او میشیم اکه قربان جون که قربان 1700 پلوسی 1200 2900 میشه 2700 نمونه مریم اکه BMW جون 1500 نمونه شیرنر اکای شودی جون تمام اکای شودی جون ام اکا کنی که همو اکا رفتگی بنوکه که ما همو کن اکای نه اکا پلوس میکنی مینوس میکنی اکا 100 دور شیرنر تمام همین مرا مشکلین شیپانگو همین التماس این اکا آدمی اکا این اکا خطا میشوه یا فکر اکا میره همین وقت کردن کفانو بنا نویسین بعد دیگه من توق نداره وقتی کارتر این کشدگی من سوکتو کردم بعد بنویسین میرین رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 12 رقم 7 20 برو رقم 4 با 22 شامگین نه من مرسدس جون بازی میکنم مرسدس جون با بطمه فخرین میریم اون میگیم آنها هم ما باشکن میفخریم اکای شدی من اون باید اکای مینوس کدک نبودم اکای این کنم تدرکه رفته گرفته شد نه یه هر شکل تقدیر نصیب هست باید من میکشم من یک سال 28 میکنم وردت خوب یک خطا یک میشوه یک سال من 28 میکنم باید کمی 28 میکنم بلا ایسه که برادر خطا شده همین اسرائیل کنم میگیم اکای سال اسرائیل میکنم همه خطا میکنم شیفه همه خطا میکنم تنبولی که اونم بزن بازی صبح میکنم کجای من بازی صبح میکنم شنده میرین بازی صبح میکنم اکای کی اکای کی وارا نبود شد نه اکای عمرزون اکای شجون وارا اکای من خطا نکردم اکای وارا اکای من خطا نکردم اکای بازی پرسود اکای باجای ای پان میکشدم اکای ای سه کشدم چالی کردم چی اکای من همین میگی وارا خطا کرده میرین دانشی همتون دا بربولی همتون دا شیپانگو عبودی مکن
رفتیم شیرونه. تمام مرسدس جون تمام. اگه منصور جون که منصور رقم 5 اکجو ما اختن میریم 1900 میمونه. رفتیم دارشی. اگه سعید ای مرسدس جون مرسدس یه دختر و صدقه رقم 3 اختن دختر جون نه دختر جون ما 370 200 میمونه. میریم دارشی. اگه قربون جون 2000 رقم 6 فکر اختن 2500 میمونه شیرنر. بریم دارشی. اگه BMW رقمی 2 و 4 اکجو ما اخته شیرنر اخد میمونه که 1300 داد. رفتیم. اگه شدی رقم 1 اکجو ما اخته 100 میمونه. رفتیم. همه در بربوری همه در پیشرگی رفتیم. رقم 5 تمام. رقم 5 22 تمام اکد تمام. رقم 6 10 تمام اکد به میوز توخ میکنیم. رقم 7 21 تمام اکد. رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 آن شیرنا وارش ده رقم 5 بریم یا رقم 6 بریم. مرحمت وارا پاس شیرنا وارا پاس شیرنا وارا پاس می‌نویسیم. اگر بیمه جون شیپانان جون داره که صدقه اگر بیمه جون 1900 دوری تمام. دو وارا گفته میریم. اگر ما وارش ده رقم 4 و رقم 5 تمام. اگر تیگر دمیتیم. اگر تیگر رقم 3 اگر کیمون اگر قربان جون کجا شدی تمام. اگر قربان جون رقم اگر شد جون پاسی اگر شد جون اگر بیمه جون رقم 2 اگر قربان رقم 6 رقم 7 اگر شد جون دوباره پاسی شیپلان و بس اگر تیگر جون رقم 3 را دودگی متکنی تمام. رقم 1 3 اگر تیگر ای میریم داشت شیپلان گو پرنسسا کی مرسدس جون دماسکا با چیکار برو مسئول دختر جون دماسکا با چیکار برو مسئولی. بریم رقم 6 رقم 5 یکم وارش نشون میدم. آنها بریم شیپلانو داشتی باشی کو پرنسس کو دختر جون بگو دماسکا با چیکار برو مسئولی. او میگیم بریم رقم 6 حالا میذارم او شلام اگر تیگر جون داده است ما که چانس دوش شدن. رفتیم. همه در بربوری همه در پیشهای شیپلانو 1800 او شلام او میگیم شیپلانو او میگیم. بریم گلی کریزا ریزا رقم 6 شیپلان رقم 6 او میگیم شیپلانگو او میگیم تمام. اگر تیگر جون رقم 3 و 1 اکد گیرفت اکد 2600 داشت اکد 2000 اود میمونه. میریم آنها اگر بیمه جون 1600 دیگر میمونه شیرنر. بریم دارشی. اگر قربان جون 1900 میمونه. بریم کادو میزن افشک جون شما همتون در قربان. اکای کیمون دوره اکای قربانالی وارا اکا 1200 اکا بگیرش بود. اکا وارا 1200 اکا بگیرش بود 1200 حساب کن. بریم رقم 6 شیپانگو 20 رقم 7 20 رقم 1 10 رقم 2 20 رقم 3 22 اوه آنها چیکار میشه. رقم 4 20 رقم 5 11 برو رقم 3 اکر روشن میگیم 3 با 22
Ana ki hama kasa da Japon meşinin şey panago. Hama kasa da Japon meşinin şerina. Avu megin şey panago. Avu megin ana ha. Akay ki kurmuzun. Taka bir şaka hazır olsa bu şeyna. Diye şey bir rakam yak zaten koyduk bu şey falan. Yani yaksi o futbol. Aftin. Rakami çoğalıyor. Tigre olsa. Vale. Tigre olsa megin. Ama tunda şey falan bu böyle hamda pekari. Mercedes John Khajon amjadi. Mercedes John Khajon amjadi mere. Mercedes John بعد از مسئله عروسی و یک همدرد دلی و شنر. اگه تا دختره که باشه گیر با انداز بازنی بگیریم شخ میریم. اگه منصور جون من 1800 میمونم. مرسدس جون دختر 100 میمونم. اگه قربان جون 1700 میمونم. اگه BMW جون 1400 میمونم. اگه شد جون او میشیم. انا اگه کیمون تیگر 3800 میکنه که دست ما بریم. رقمی بریم. رقمی 4 20. رقمی 5 20. رقمی 6 31 اومده نمی‌بینم. رقمی 7 22. رقمی 1 23. رقمی 2 رقمی 2 شیپانو 3 تا پیرخار. رقمی 3 20. بود رقمی 2 با 3 تا پیرخار او شامگی. آنها شیپانو آنها بریم داکی boş o şamegim atarım. O şamegim. Tamam akan. Ana. بریم داکی. میشه سازون یاگون چاگون گاوزان دخترجون تو زیر نمیشی؟ ما دیگه گاوزان زیر میشم تو زیر نمیشی دخترجون. yok تمام همین گوش کردیم تا اصلا خاندیسی و تجارت کردیم دخترجون بریم اکادمی ما داشت رقمی 5 adımıza hoş başlar. Aftin. رقمی 3 او شامگی مخورا. همین بسیطه پیرخا. وای $1 چه؟ گفتم تا بود دخترجون مزاش نیستی. یکاتریبون بیچنی رفتگی دخترجون. بریم. اکای منصور جون اکاجون ما گلی گفت اکاجون ما گل میکنم بدی کن. 1700 میمونه شیرنر. اکای مرسدس جون. اکای مرسدس جون او میشیم اکاجون ما. اکای قربان جون. اکای قربان جون 1500 میمونه شیرنر. اک میریم. اکای BMW. اکای BMW جون. BMW جون اکاجون ما میشه 2000 میشه که 1800 میمونه. اکای شودی جون. بریم دارشی. کاش شد این می اکا همین کناکم رقم یک دکا پدرکار شدن. بریم رقم 3 20. رقم 4 11. رقم 5 10. رقم 6 20. رقم 7 21. رقم 1 22. رقم 2 21. آنها به ساکای شدی کارتا دکا زد بود رقم 1 و 22 شامگیم. آنها بریم همین سادی سوز از ساکای بیمیجون و زکر وارا میشکر بزرگی ساکر بو می جنگیم اکاجون ما بو می جنگیم اکای شدی پسی یا که چخلی پفتو بریم دانشی بونشی رقمی 2 قدم ازم اوش هوا گلا دودی با هواست مرسدس جون پفتو دخترجون مرسدس جون تمام رفتیم. مرسدس جون پفتوی دخترجون مرسدس جون hani diyorum dar دختر مسابقه yine کار سه تا بردین شه. مرسدس جون خوش اومده هزار رحمت کلان ما با تو میفخریم مرسدس جون در واتساپ چیکن من ور میکنم نمره رو حافظم تا و چخچخ کن در واتساپ بنویس نمبر بالا برو
بریم. زنده باشی مرسدس جون. ما با تو میفخریم. 1000 رحمت کلام برای بازید میریم. اکای منصور جون 1600 میمونن. اکای رقم سه خودی شش پلنگو دکی گیرم. اکای قربان جون 1300 میمونن. اکای BMW جون اکای جون 1600 میمونن. میریم. اکای تیگر رقم سه را بگیرم تا اکای شد جون 500 میمونن. اکای تیگر جون رقم سه را بگیرم تا اکای تیگر شد نیگر. اکای تیگر جون رقم سه را بگیرم تا اکای تیگر شیر نه. رقم سه را بردار از دکی گیرم. اکای ما رقم سه خالی ای. نه اکای شابو جون 20 اکای رقم سه. کی دگیرم اکای ما. او میگیم شیفانگو میریم. رقم سه را خود میگیرم خواهم. رفتیم. رقم دو ده. رقم سه 21. رقم 4 11. رقم 5 20. رقم 6 20. رقم 7 20. و آخر رقم 1 میبینیم شیرونه. رقم 1 21. رقم 1 با 21 او شوا کرم. بریم. بارا شده ای. رقم 5 میریم شیفانگو. رقم 3 میریم. وارا شدم. با خود سر ما رو گران کردم. وارا. یکس. اگر بین جون این روز اگر آمین نتکه سر کم که گران گشید نه. سر کم که گران گشید این روز اگر آمین که یک کسی که نسترین پروندگیه. آمین نتکه تمام. نه اگر بین جون آمین نتمیریم. وارا کده شیفانگو یک سی. آنا تمام میدرویم. اکنون ما وارا درو میدرویم. اگر بین جون اینو داشت که ابزاری نمیدرو. که بین جون رقم 2 رقم 4 میدروریم. اگر کی مو قربان جون میدرویم. قربان جون رقم 6 رقم 7. اگر منصور جون رقم 5 میدروری. تمام اکنون ما. اگر تیگر جون رقم 3 که بعد وارا که خونه میگیریشن. اگر تیگر جون رقم 3 بعد وارا که خونه میگیریشن. اوشا رقم 3 میره شیفانگو. رقم 3 میریم. آنا ها. کادو میزنم اوشا 1700 روبل. اگر شدی یک سه اگر 400 اوکی. اگر شدی یک سه 400 اوکی. میریم شیرونه. تمام اگر تیگر جون بعد وارا کلمه رقم 3 اخر افغانی که چک کردی. او میگه شیفانگو. تمام. رقم 3 خطی کی میره؟ 4. اگر منصور رقم 4 و رقم 3 اگر 400 اوکی. اگر منصور رقم 4 و رقم 3 400 اوکی. اگر شابو چای سه گل یا کار. خود اگر شابو بوزی نداشتیم نه. بریم. سه گل می‌فرستم. نار بینم او میگیم اگر شابو جون. رقم سختی همون میریم رقم 4. اما در بروری حالا پیشتری شیفانگو کدوم میزن او شوا 1700 رو بود. بریم درسی برش شیفانگو رفتیم. اگر BMW جون در رقم سختی که حضور اگر BMW دواره اکی شیرون گل نمیکنیم شیفانگو کاش مردم نمیپرنیم. اگر BMW جون کیر دفترم تا 1000 دیگه میمونه که خود گرانت میریم. آن اگر قربان جون اگر جون ما اخنا اگر کیر دفترم تا خود گرانت اگر اخدا 700 روبل میمونه شیفان. بریم درسی اگر منصور جون اخنا اگر همشون نکه 1300 دوری. آن کدام میزنه شیرون او شما 1800 او میگیم. رقم 4 11. رقم 5 10. رقم 6 21. رقم 7 10. رقم 1 10. رقم 2 22. آن ها شیفانگو چیکار میشه بکنه. رقم 3 باشه شیرون 22. آن شیرون بروی های جنگ بروی هم وارا شده شیفانگو رقم 3 میریم مرحمت کنین 900 روبلی وارا 900 روبلی شیرون وارا کنین دیگه هم بوده 5400 شیفانگو او شوا کدوم میزنن 5400 مرحمت کنین شیرون
ورقه یکم رقم دو رقم سه کی میدروه اکای منصور اکای قربان اکای شدی یک پاس بدای آن کی میدروه اکای ما پاس بدگی پاس بگوین اکای تیگر میدروه پاس بدگی پاس بگوین اکای ما اکای تیگر با میدرو اکای منصور جو میدروی اکای قربان جو میدروی کنی جواب میتین چلی گفتای سه پاس چور واره اکای بیمی درو مدای اکای بیمی رقم چور درو وارده با کی میدروه شیفالانگو اکای تیگر اکای منصور جو پاسی اکای تیگر داتین تمام اکای تیگر جون رقم 5 گرفته اکای قربان جون پاسی اکای قربان جون پاسی اکای قربان جون اکای قربان جون پاسی شیرنار کن اکای آیی های یا هوی بگو شیرنار اکای قربان جون خالی میرین داشین میریم اکای جون ما داشت بولشین تمام شیپانگو دواره رقمی 6 7 یک مون خالی مونده برای این سرومده ده یکم کس برین نمیده موشه مرحمه یکم کس اکنون برین نمیده موشه مرحمه او ایبرن اکای بیوی ما نفهمیدم که ایبرن با چه خیلی دروران اکا ما که این چند مون بس همه کانال اکا همه خیلی همه کانال اکا همه خیلی اگه وجود اکا چه که باید نیچست میشه ما حیرونم خدا کن ما که نفهمیدم بخیر خالصه بود آنها همه میگن که ما دست بودیم اما میگیم سیزده حاصل میده دیگه اکای منصوبون اکای بیوی ما بخیر اکا نفهمیدم که این خود گفتگی تکن بریم داشتیم بریم آن اکای شیپانگون کی میروه شیرونه کی میروه کی با رقم 3 میروه یک مصمی 3000 رو الان او شما میگیم رفتیم رقمی 3 شیپانگو رقمی 3 شیرونه اوه بچه ای اکای بیوی جو ما که این گپ اکا نفهمیم شیرونه ما که همین خدا که بوز میکنیم اکا این گپ اکا نفهمیدم یک 2 3 4 5 6 7 8 9 باید چه خیلی که باید اگر که بارا میدروماده 3 و اینو میدروماده برای پولین و چیز بریم 3200 رو شوا 3200 رو شوا میریم اکای بیمی جون رقم 4 تا کلمه درو ادا که 100 میمونه شیرنا اکای کیمون تیگر اکای تیگر جون 5 3 اکای ما 5 3000 اوکی اکای تیگر جون اخر کلمه 2900 میمونه میریم کادو میزنم او شوا همه دا بروری همه دا پیشروی اکای تیگر 5 3 اکای 1000 اوکی 3200 رو او شوا کادو میزنم رقم 3 اکای تیگر جواب بگو اکای جون تمام یاسمی اوکی رقمی 3 رقمی 3 12 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 10 رقمی 7 رقمی 2 رقمی 2 21 ای اوش چوا اکای بیمی جون آنها رقمی 2 با 21 زد اوش هم میریم داشتیم او میگیم 3200 رو اوش هم میریم داشتیم اکای کی اکای بیمی ای خالی اکای دکادون کانال اکا بوز میکنم اکای نفهمید اکای به ایبرن اکا بدروری اکای باید اکای دوانی رو خلاصی کنی یا که یک وانی رو بریم رقمی 3 میرین شیرونه کانال میده او شوا همه تونه بدروری همه تونه پیشوی اکا را اوش هم میگیم 3200 اوش برسون تمام اکا گاب نیست رفتیم اکای منصور جون 1200 میمونه شیرنا که دیگه که نزدیم خیلی گم نیست
Акай Тигрҷон рақами се ака барои дафо мекардаги. Акай Қурбонҷон. Акай Қурбонҷон акаҷома акай фака 500 мемона. Акай БМВҷон охирон пул така дурвади ака 3200 3100 мемона ширнар. Акай Шодиҷон 400 мемона. Акай Тигр что за нигра? Акай Тигрҷон акаҷома рақами се акаҷома ахирай 2800 дори ширпалан. Рафтем. Рақами се акай Тигрҷона 20. Анаҳа рафтем дафши. Рақами 4 20. Рақами 5 11. Рақами 6 22. Рақами 7 20. Рақами 1 12. Рақами 2 11. Акаҷома ай рақами 7 мерем 6 ба 22 шам мегем акарам. Акои ман хала порно тамошо кардем шамтон наомад. Як лай чӣ гуно дошт ки шумо назардешан ширпалангу. Як лай чӣ гуно дошт ки шумо назардеша. Ау мегем. О шам мегем акай мара. Акара о шам мегем. Анаҳа. Донас гели афанди мехтан накун катаги. Яни дарши. Ай акай масуни наро гуно. Акай масуни наро гуно ширпаланги. Рафтем. Ҳамада бурбури ҳамада пешави. Ау мегем широна ау мегем. Рафтем дарши боши ширпалангу. Дарши боши. Ямони акаҷома мебарем ай рақами 2 мерем. Я рақами 7. Ҳама дохтона ширпалангу бурбури ҳама тонда пешави. Нар тонину широна нар тонину. Рафтем. Акай Мансурҷон 1100 мемона акаҷома. Акай Тигрҷон 2700 мемона ширнар. Акай Қурбонҷон 900 мемона ширнар. Акай БМВҷон 2900 мемона. Акай Шодиҷон 300 мемона ширнар. О акай Дед Ҳасанҷон ассалому алейкум. Рақами 7. Рақами 7. Да акай Дед Ҳасанҷон чӣ хеле акаҷома саломатӣ хубай. Рақами 1 11. О акаҷома акай Дед Ҳасанҷон о ҳофиз акай кам акай мазаш нест акай личени густиса. Рақами 2 11. Рақами 3. Рақами 3 12. Ям я варай 5000 бидарам ба ҷои касам шуд. Рақами 4 11. Рақами 5 21. Акай Дед Ҳасанҷон чӣ буд акаҷома. Рақами 6 10. Бароз ядузад пайдо меша акаҷома. Барозази бурбурди рақами 5 акара оша мегем 5 ба 21. Оша мегем акара. Бароз акай ядузад пайдо меша ширнам ядузад акай пайдо меша мерем. Ау мегем ширпалангу ау мегем. Ила давтар кардем кафона сар кардем мерем. Зинда бошем акои ман зинда сарбаланд бошем. Мо бо шумо мефахем ширпалангу мо бо шумо мефахем. Ҳамада бурбуриши ман ҳамада пешави рафтем. Акаҷома ҳамада бошуи ҳамада пешави. Анаҳа. Мерем. Мемонем акаҷома мерем ай рақами 6. Қадам мезанам оша рақами 5 оша мегем акара. Ака оша мегем. Нарад бинем акаҷома. Рафтем. Рафтем. Акаҷома акай Мансурҷон 1600 мемона акаҷома. Акай Тигрҷон 2600 мемона. Акай Қурбонҷон 700 мемона акаҷома. Акай БМВҷон 2700 мемона. Ҳам 700 рафти секу. Акай Шодиҷон 200 мемона ширнар. Рафтем. Рақами 6. Рақами 6 11. Рақами 7. Рақами 7 20. Рақами 1. Рақами 1 22. Рақами 2. Рақами 2 10. Рақами 3. Рақами 3 20. Рақами 4. Рақами 4 22. Рақами 5 боша широнар. Рақами 5 20. Акои ма вара шуда ширпалангу ай рақами 2 мерем марҳамат кунем се сарули вара. Анаки ҷои ҷанга ҷои нанга ширпалангу. Ҷои ҷанга ҷои нанга. Ау мегем широна ау мегем. Анаки рафтем. Акаҷони ман вара кадай. Рақами 1 рақами 4. 2 вара 3 вара. Акай Қурбонҷон вара дасти. Акай Тигр рақами 2 ра гирифта 3 ша гирифта. Акай БМВҷон рақами 2 ша гирифта. Акай ки монд? Акай Мансурҷон акай Қурбонҷон ҷавоб метиҳем. 6 холя кабара ё 7 тамака медурори. Берем. Акай Мансурҷон рақами 5 гирифта. Акай Қурбонҷон 6 7. Акай Қурбонҷон рақами 6 7 дар дурбарда. Тамом акои ман берем дарши.
همتون در شیرنا بربوری همتون در پیشروی آنها کده میزنن شیفانگو اوشت جونتون شما همتون در بربوری همتون در پیشروی او میگیم شیفانگو رقم 2 میریم اوش ها کده میزنن رقم 1 گرتون براش نشون دادیم در رقم صدقه شما دین شیرنا شما دین بریم گل دادی به حواس گل گیری ساموسا اگر نکی میپوسا آن خریده گل دادی به حواس ساموسا نکی میپوسا آنها بریم اکاجوی ما دست باشی ها دا بربوری ها دا پیشایی او میگه شیفانگو اونها همه ریزوندیکو بودی بای بریم اکاجوی ما دست باشی بلده دوره جوانی رفتیم شیفانگو دوره کودکی جون شگردیم آنها رفت کده میزن شیرنا 1800 رو اشتباشد بریم میمونیم اکاجوی ما ببریم رقمی 2 همه دا بربوری همه دا پیشایی اکای شد جون طوری کشتی سمشینا بو بعد کفادا نکن زنگ ندن جون شگردیم که خطا کشتی بریم در رکه صدقه بریم اکای تیگر جون جون تگردیم اکای جون اخیر 2300 میمونه اکای رومی جون هوز اکای جون نستنی که خول میشن اکای بیمی جون رقمی در اکای جون درو بردیم 2400 میمونه شیرنال بریم اکای منصور جون 1300 میمونه شیرنال اکای قربون جون 100 دیگر میمونه شیرنال تمام همتون در بربوری اکای رامی جون السلام علیکم همتون در بربوری همتون در پیشروی او میگیم رقمی 2 31 اومده ای اکای میون شکم بوده رقمی 3 20 که چیگر میشته بشه رقمی 4 32 یو بانجی رقمی 5 10 رقمی 6 10 کفی بوار کن رقمی 7 11 رقم 1 اکای شدی 22 بود رقمی 5 اکای روشن میگیم 5 با 32 ای او شاوتا اکای رامی جون ایوای بود رقم ای نصر که اکای بود رقم 1800 همون اکای کچ زدیده دکه پاسته بود رقم ای نصر که اکای بالان کن یک اینترنت سیستم برای ما او شام میگیم اکای اینترنت هست برای ما شینا اینترنت هست برای ما بریم داشی آن اکای قرموجون اکای رونالدو بدور نکرد اکای رونالدو بدور کن ولی رقم 4 بری چیرنا رقم 4 شفانگو زد او شام میگیم اکای 1800 رو بود لاب تیسان که رقم 5 میریم اکای کی بیمی رقم 5 تیسان میریم حالا میشه که رقم 5 داره تیسان که رقم 5 میریم شفانگو آنها هم میریم درس آنها بو میگه چخالی آنها میریم او میگه شفانگو او شام میگیم رفتیم اکای منصور جون در رقم صفحه 1200 میمونه اکای تیگر جون 2200 میمونه اکای خرمو جون 100 دیگه حرکت میکنی اکای بیمی جون 2400 پیلوسی 1800 4000 میشه که جون 4000 او میمونه شیرنا اکای شودی جون 100 دیگه میمونه شیرنا رفتیم رقمی 5 12 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 20 اکای قربانجون پافتوری رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 21 انا شیرنار بودی رقمی با 4 آخر روشون میگیم 4 با 21 دار اون میگیم 4 با 21 دار شیفانگو او شام میگیم آخر osh bulsun آنها اکای قربانجون پافتوری اکای قربانجون پافتوری اکای قربانجون شما دی اکای قربانجون اکای رونالدو بدور کن اکای رونالدو بگو کی رقم خوبی شد بدورش کن اکای بگو بیو اکای من حوزه در رقم 6 7 خوده میگیرم یعنی نمیدون اکای رامی جون همجا دی اکای رامی جون شیفانگو جون همجا دی اکای رامی جون میرین رقم 5 شیفانگو کبی میده او شوا هفته میمونیم اکای جون میبریم رقم 5 او میگیم شیفانگو او میگیم
تمام اکای شخص 77 رکت اکن اکای شخص جون 77 تمام اکای قربان جون گاب نیست اکای قربان جون ما با تو میفخریم اکای قربان بلوگر هزار آمد کلا که با ما جنگیدی رفتیم اکای منصور اکای کی شاهرخ رکت چکن بریم اکای منصور جون 1100 میمونه شیرنر اکای تیگر جون 2100 میمونه شیرنر اکای قربان جون نیست اکای بیمی جون 4400 میمونه که جون اکای شد جون او میشیم الان که شیپانگو اکای شهر همه سیمپل شپار تویا اکای شهر جون رکت چکن اکای من میکفونیم شهر او میگیم رقم 6 دکی تیم اکای جون من رقم 6 نه اکای شهر جون خالی نمیشه شیرنر این خالی اکای جون من نمیشه رول شنو چی من خودم میگیرم شیر بخش اکای من نمیتونم شیرنر بخش شیپانگو عذر بسیار اکای من رقمی 6 7 خونی مونده نه اکای نمیشه شیرنر بخشش بریم اکای جون من کی میگیره مرحمت رقم 6 7 کی میگیره شیرنر رقم 6 7 هیچ کنیست هیچ کنیستای هیچ کنه باشه خود میگیرم رفتیم رقمی 5 11 تمام اکای جون اکای تیگر جون رقم 6 ای خود دفع می رقم 6 21 رقم 7 10 رقم 1 20 رقم 2 21 آنها چه میشه بگوشن رقم 3 11 رقم 4 12 آن شیپانگو بوزمون وارا شده رقم 7 میری سه سروبی وارا شیرنه سه سروبی وارا مرحمت اکای ما و مرحمت اکای شد جون پافتور اکای جون در اکای شد جون صدقه پافتور اکای جون کنی بگو تمام اکای تیگر جون دو رو وردن وارا کده رقم 2 رقم 6 آنها اکای شد جون هزار آمد که اون اکای شد جون اکای شدین ما با تو میفخرم اکای اکای فراموش نکن ما شوگرد اکای با تو میفخرم میرم اکای منصور جون رقم 5 درو وردای اکای بیمی جون رقم 4 درو وردای اکای تیگر جون رقم 3 اکای ما رقم 1 7 خالی مونده کی میگیره رقم 1 7 خالی مونده دواره 3 سر و بلا آنها میریم اکای ما رقم 1 7 خالیه مرحمت اکای شد جون هزار آمد که ما که برای وجوده شیطانان زنده باشه شیرنر ما با تو میفخریم او میگیم شیپانگو او میگیم همتون بزرگ شیرنر همتون تش برید اکای بیمی جون چول دار اکای بیمی جون یعنی دار اکای بیمی اکای بیمی که بچون که این 5 رو چه کرد اکای برادرم رقم 1 7 خالی مرحمت بیرون نمیدون رقم 1 7 اکای خالی او آنها زنده و سربالا مو شکر بیمی جون ما با تو میفخریم وقتی رقمی 2 اگر میره شیپانگو و رقم 7 خالی یعنی 1200 رو رقم جون او شما قبول نیست اکای ما بیرون نمیدون رقمون خالی مرحمت کنید رقمون خالی شیپانگو مرحمت کنید شیرنر که در اکو صفحه 1 2 3 4 5 6 انا جدم اکای بومرو جون در اکای بومرو مسافر اکای چوبا کجا اسپید نکردی بریم اکای بیمی جون در اکای بیمی صفحه کجا ما رقمی 4 تا کلمه دو بار که 4100 میمونه اکای منصور جون 800 روبل دیگر میمونه شیرنر اکای کیمون تیگر جون 1800 میمونه همه دون تونده بربوری همه دون پیش رقم 2 میریم کدو میزن او شوا 1200 رقم 2 21 رقم 3 20 رقم 4 12 رقم 5 11 رقم 6 11 اکا اوش شوا بربوری رقم 2 اکا اوش میگیم 2 با 21 میریم اکا تیگر جو ما رقم 6 تکلی ما مینوس نکردم اکا این رقم 6 تکلی ما مینوس میکنیم شیرنر اکا 1702 یوزی رزم اکا میریم با برادر عزیز 3 تا رقم مخوری مونده رقم 1 7 6 خالی شیپانگو 1 7 6 مخولی شیرنر 1 6 7 مخولی شیپانگو اکا میریم کی میگه رقم ما رقم 1 6 7 1 6 7 یه نفت میلیون شیپانگو همه دو بزرگ شیرنر همه تونه پیش داریم
تمام اکای بیجا 12 بودن شکر رکت شش کنیم. تمام اکای منصوجون رقمی 7 کلمه شده. اکوی ما رقمی 7 رقمی 1 6 5 مخونیم. 1 6 5 میریم. رقمی 3 رقمی 3 شیپانندو. آنها رفتیم. رقمی 2 باز داد اوشا میگیم اکرم. آنها رفتیم داشتیم. بریم گلی کریزا. اکای منصوجون اکادمی رقم 7 اکادمی گرفتیم 700 نمونه شیرنار. اکای تیگرجون رقمی 3 اکادمی اخته 1600 دوری شیرنار. بریم داشتیم. اکای BMW جون 1200 اکای قطعه که رقم تا مینوس میکنیم که 1100 دیگه دوری شیرنار 4000 تکه رکت میگیم پراوین اکادمی پراوین اک میریم داشتیم. او میگیم اکادمی او میگیم رفتیم اکاد داشتیم. همانطور اکای ما رقمش که نمیگیره. اکوی رقم گیرون هیچ که رقم نمیگیره شیر فلانگو. بریم دانش اکادمی کسی میزن او شما میگیم. ای اکای من خیلی نومیر پارسته. بریم اکادمی دانشی برشیم. همانطور در بربوری همانطور در پیشداری. خیلی خدم یک کن میگیریم رفتیم. رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 22 رقمی 5 رقمی 5 22 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 21 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 ای اکای ما ای اوش باخته بخدا اوش باخته اوش شواتا که روز مومنتی که نام نمونی که بارک نه اکای ما رقم 1 6 5 خلیه مرحمت 1 6 5 خلیه بریم اوش ها میگیم اکرم رفتیم رقمی 3 حالا میزن شیطانان اوش شوان همه تو نبوره همه تو شیطانان اوش شوان رفتیم رفتیم میزنم شیطانان گل ایخونه شد بریزم انا هم آرام خیلی میخواد بارا شگفته ای تمام اکادمی 3 گل بوشک 3 گل اینا آدم خیلی میفوره اکادمی جو مال زام میفوره اکادمی من شیرنا مال زام میفوره نشو باره زام نگمی یکم کسی نیست راست هزاره شما باید کنیکو توی تیکو ثواب این دنیا میگیره نه رفتیم اکای جون دروی کدوم اکادمی 4000 رفت آت میریم اکای منصور جون 600 میمونه اکادمی ای اکای تیگر جون اکای تیگر جون 1500 میمونه شیرنار اکای BMW جون 4000 دکه رفته اکای BMW جون اخیر دکه 1500 میمونه رفتیم رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 12 رقمی 1 رقمی 1 یو او چای خربه رقمی 2 رقمی 2 11 انا که شیونه چی گپ شد انا که یا گرفتیم این میستن انا چی پناگو 300 روبلی بارا 300 روبلی بارا رقمی 5 میکشیم مرحمت اکوی ما بارا 300 روبلی بارا شیرنا مرحمت می کمی کی میدرا بارا کدا شیپانگو اکای بیمجو پرودمال بارا کدا رقمی 4 رقمی 5 کای تیگر درومال اکای منصور جون پاس کردی شیرنا بارا دا بریم اکای بیمجون خیلی دروان اکای تیگر جون رقمی 3 تمام اکادمی زنده باشین اکادمی ما رقم 6 7 3 خلیه 6 7 3 خلیه زنده باشه اکادمی زنده باشه میری رقم 5 میکشیم اکادمی کادو میزنه 1000 روبل اوف شوا انا گل دادی به هوا تو دیگه کس گل تریزا ریزا اصلا این موضوع شیفونو خوش میجوش بریزه او میگه شیفونو او میگه شیرنا او میگه رفتیم اکادمی دانش باشیم رفتیم
نرخ بیرون شیخانگو نوبره خند با شما اوخا گنوی کدگی نیستین شما اکوی من اوخا گنوی کدگی نیستین شیرون رفتیم رقمی 5 کدو بزن او شوام بمانیم اکدوی من میبریم رقمی 5 بریم 5 2 3 4 5 2 3 4 5 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 آنجا میمونه شیرون رفتیم رقمی 5 رقمی 5 امین در کل انتخار گویا رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 31 او شاتکن رقمی 4 رقمی 4 12 رقمی 3 با 31 علابجو آنها رفتیم یک درجه ده او شما میگیم اکرم 1000 روبل او شک جون شما که این تیگزونه بریم اکوی من 3 تا رقم خولیه که میگیرم اکوی من 3 تا رقم خولیه انا هم یه داشتی همه در بگوی همه در پیشایی شیخانگو گل دودی با حواس با عشق دیگر کس گل کلیزه ریزه کس هموناز میکنه خوش میدوش بوده جایست نارتون بیدونی اکوی من نارتون بیدون شیخانگو همه در بگوی همه در پیشایی رفتیم رقمی 4 زنده و سربالان موشن اکوی ما اکای منصور جون 500 میمونه اکای تیگر جون 2400 میمونه اکای BMW جون اکای BMW یکی مزور اکای دوشتی شیرنر ببیستو اکای BMW اکای BMW 1200 اکای دوشتی شیرنر 1000 نمونه توری رفتیم رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 20 بعد اکا رقمی 6 رقمی 6 22 رقمی 7 رقمی 7 12 رقمی 1 رقمی 1 11 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 21 رقمی 6 با 22 او شام بگیر اکوی من 3 تا رقم خوله شیخانگو کی میگیرم اکوی رقم گیرمون نارهان میجنگیم شیرونم میجنگیم بولو جنگ بولو بارا شیرونم بولو حال جنگ شیخانگو بولو حال بارا میره شیخانگو رقمی 7 رقمی 6 زده او شام بگیر او میگیم شیخانگو گلا داوتر کردیم کفان سر کردیم شیرونم گلا داوتر کردیم شیرونم کفان سر کردیم ما اکر بیمی جون روزی بوشن کن چوبا نیست شیرونم روزی بوشن کن چوبا نمیریم روزی بوشن کن چوبا نیست شیرونم این همین سه کس جنگواری زورن روزی بوشن کن بگو که من سادیش گیفتم میگیم ما شونده خدمت کردن میریم اکر منصور جون 400 نمونه اکر تیگر جون 2300 نمونه اکر بیمی جون 800 نمونه او اکر بخادم سلام علیکم اکوی ما 200 در روزین اکوی ما 200 در کن در روزین بریم رقمی 6 رقمی 7 رقمی 7 11 رقمی 1 رقمی 1 21 اکر کی منصور جون روزی رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 31 رقمی 5 20 رقمی 6 20 آن اکو شیرونه بود رقمی 4 شما آن اکو شیپانگو ما اکو دای بوزی یا رقمی بگیرین شیرونه یا رقمی بگیرین ما شما کارتا کشم یا رقمی بگیرین شیرونه من نار ما شما کارتا کشم یا که در رقمی بگیرین این 3 رقم اکو ما بردن نمیتونم من اینجا برزارا همین کارتا کش دستم یا رقمی بگیرین اکو من شما کارتا کشم اگر بخاجون رقمی 1 6 7 1 6 5 خولیه
کنا میگه اکو صدیق نیم یا رقمی بگیریم اکای بخا اکای کی یا رقمی بگیرین اکوی ما 4 کسین یا رقمی بگیرین شهر پلنگو میزنین کلا و پوز آنها اکای بخا 4 5 گیریم 5 6 5 6 رقم یکم خوریم اکای بخا کنا میگه صدیق نیم روزی اکا کنا میگه صدیق نیم روزی اکا دینا بریم رقم یک مونه که میگیره رقم یک مونه اکای منفجون هفت آنها رقم یک مونه که میگیره شیفانگو یک کن نیست که تمام اکا همین ما اکا نگه داریم اکا اکای بخا بریم آنها اکای بخا اکای کی اکای بخا اکای بیمی اکای منصور یا رقمی بگیرین اکای ما کارتاتو میکنیم اکا 700 روبل دیگه کدوم میزن او شوا یا رقمی بگیرین اکای ما ده هر 4 یا رقمی اکای ما میکشیم کدوم میزن او شوا اکای بخا جون چی بگی اکای بخا جون چی سخن داره اکای بخا جون اکای بخا جون چی بگی خدا کنی بمونیم اینا کارتا شده که تایران اکای بخا جون دوسای در روزی اکای بخا شیپالان دوسای در روزی نه رقم 5 6 نکا بگی اکای بخا یکا پول پارتی رفته اما کوز بسن اکای بخا بیو اکای بخا اکای بخا جون 600 دومات اکای بخا جون یا رقمی بگیرین اکای ما 4 کسین 4 بازیگر میکشم اکای ما 700 روبل ویگرش کدوم بزن او شوا یا رقمی اینه اکای منصور رقمی 7 اکای بیمی رقمی 2 اکای کی رقمی 3 خود اکای یا رقم بگه که کن 201 کدوم 700 ویگرش کدوم بزن او شوا 6 تمام 6 میکشیم شیکناگو 6 2 6 7 2 3 اکای ما روزین دم خالی 1 2 3 4 5 6 7 8 9 آنها بریم تمام اکای تلویزیون روزی روشی اکای ما وایکنم اکای منصور جون رقمی 7 اکای جون ما اختای اکای بیمی جون بعد یکون خواهد چورا میگیریم شدن اکای منصور جون رقمی 7 اکای جون ما اختای شدن رایخت دکم میمونه 400 رو دو شکل 200 میمونه رفتیم اکای تیگر جون رقمی 3 اکای جون ما اختای رایخت دکم میمونه انا هر دوشن میریم اکای بیمی یا رقمی گفتیم مخی یا رقمی گفتیم اکای بگیرش اکای 700 رو بودن میریم اکای روز باشم من دفعه نداره اکای همشان نمیگیره خیلی میریم اکای تیگر جون 2100 دکم میمونه میریم درشی اکای بخا جون رقمی 6 اکای جون ما اختای اکای جون ما اخید میش میمونه 400 دیگه انا اکای بی ام وی bu rakam nakacı mazadın tamam بعد دیکن نتیشان اکای BMW جون کارتا دکا بوزادن هم خی اکای BMW جون کارتا دکا بوزاد دکا 1000 رقمی 2 اکای جون مزار دایخته 1200 میمونه правильно اکا تمام حالا که شیپانگو تمام میریم همه تون دا بگوش نه همه تون دا پیشایی 700 روبل اوشا کدوم میزنه رفتیم اکای BMW 800 روبل اکا داشتی با مبارک میگه برو اکای BMW جون 800 روبل اکا جون داشتی 800 روبل اکا داشتی 800 روبل اکا جون کنتا مینوس کن اکا بریم رقم 6 اکای BMW جون وقتی این اکا کنتا مینوس نمیکنی شیر نه این من استگیم شیر نه
اگر بمیجون این 1000 داشت تکلیما ایست نکوارد 800 دکا داشتی کن تکلیما میرس نشینا توغری سوت کزمی اگر خطا توغری سوت کزم میرین همه توغری سوت کزم رفتیم رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 12 رقمی 2 22 رقمی 3 10 او شما رقمی 2 ایسه میری رقمی 4 اخر هم میدروریم دیگه رقمی 4 هم میدروریم تموم 700 روم رقمی بیمه اوش شوان چه نرفتیم آن که شیطانه دلشی بوش میریم بزرگشون هم میدمونیم آن که شیطانه اوش شوان میگیم دل دادی به حواس نوش خوزت هست اگر بیمه رقم 4 تا میدروریم اگر بیمه جون رقم 4 تا میدروریم رفتیم یعنی داشت تمام اگر رقم 4 تا اگر درور شدن 5 کارتا بازی میکنن شیطانه او شاید کدوم میزنن رفتیم رقم 3 آنها 1 2 3 4 5 6 بمونیم اگر منصور جون او میشیم اگر تیگر جون 1900 میمونه اگر بخا جون 200 میمونه اگر بیمه جون اگر بیمه 1200 پینوسی 700 پینوسی 400 1500 میمونه شیرنا رفتیم دو تا رقم داده بودیم رقم 3 21 رقم 4 20 رقم رو خیلی گرفته سمه دیوناش رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 آن که شیپالانگو 500 روبلی بارا شیرونه 500 روبلی بارا ای رقمی 4 میکشیم شیرونه 500 روبلی بارا سویبوی رقمو کی میدروه اگر منصوجو پاس کده شما دکه منصوجو در رقم صدقه اگر بخاجو میدروی تمام دباین هر دو بکشم کویمان دباین هر دو بکشم تمام اگر منصوجو 1000 آمد کلمه کلیم اگر منصوجو نسان دیگه دکه بوزیگاری سخت دکه 1000 آمد دکه کی درم دکه جنگ دی و بوت میفهمیم کلمه تمام میکشم دباین هر دو نسان رو اوشا کلمه میزنم تمام کلمه میفهمیم میکشونیم کلمه میکشونیم آن در بزرگی همون پیشایی آن میگی دل داد به حواس ما مشکلیت هست رفتیم شیفانگو رفتیم رقمی 6 میریم یا رقمی 2 بله رقمی 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 رفتیم رقمی 2 رقمی 3 21 رقمی 3 زاد شیفانگو رقمی 4 میریم اوش ما میگیم او میگیم اوش شوا کنه سارو بیم آنها که بریم رقمی 4 رقمی 4 بریم شیفانگو آنها رو داره خند باباش بله که اوش ما میگیم اگر بخاطر اصلا اکل لیش نکشیم اکل یا اکل که لیش نکشیم اکل که کنه فرمونه یعنی حالا بزنم اوش ما وقتی رقمی 7 رقمی 4 همه دا بروری همه دا پیشوی آنها میکنیم اکل ما 700 رو اوش را کده میزنم این دجاونی دم بودم سوش نکنیم اکل تیگر جون 1900 کلوسی 900 10800 میشه کدیم 2600 دوری اکل بخاطر او میشیم اکل بیمه جون 1100 میمونه اکل منصور جون 20 اکل منصور جون 20 میریم رقمی 4 رقمی 4 12 رقمی 6 20 رقمی 2 10 رقمی 3 یا بینن رقمی 3 را افتی رقمی 3 را بینن 11 اکل ما بول رقمی 6 اکل روشو میگیم 6 با 20 زد اوش هم میگیم رفتیم اکل منصور رقمی 7 دقیقه
اگر منصور اگر نفت جکشه نصر رو او شاید کدوم میزنم رفتیم همه تونه برگوره همه تونه پیش رویم او میگیم رفتیم او میگیم رقم جایزه در رفت میریم حاصل رو او شاید کدوم بخدون میریم و بطمه فخری مکه وطن گاولی شکدیم از زنده باشم رفتیم رقمی هفت کدوم میزن او شاید میریم میمونیم اکجوریم از رقمی هفت میریم 7 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 میمونیم اخیر ما میریم اکه تیگر جون 2400 میمونه اکه بخجون انا اکه بخجون 700 بخجون 500 میمونه شیرنال اکه بیمی جون که بیمی جون 700 میمونه رفتیم نصر رو اشتر کدوم میزنه زنده باشن که یکی رقم 7 10 اکه مسئول ای روزکه دست دارده یا دست دومانتر بگیری رقم 2 20 رقم 3 21 رقم 4 32 این همه رقم طلبور 32 در رقم 6 20 بول رقم 4 رقم 6 میاد رقم مسجون خوش اومد کردیم نه نصر رو بوشا کردیم نه نصر رو بوشا تا میریم آخه دالچی بولش میریم این نارو بینو اوش بعد کردیم اوشا میریم دلا دو دیگه حواس باش دیگر کس دل دل کلیزا گام سکه مسجون خوش اومد کردیم بول میریم رقم بول میزنیم فقط همه تون رو همه تون پیش روی رفتیم رقمی شش شیخانگو کدوم میزن اوشن بیزون شوا این ناکن بیزون شیخانگو میریم اکادمی میمونیم رقمی 6 میریم رفتیم مناکه 6 با بگیر شیخانگو 700 رو میمونیم اکادمی میریم اکای تیگر جون در رقم سکه 2200 میمونه اکای بخجون 300 میمونه اکای بیمی جون او میگیم اکادمی ما 1200 اکادمی دوری شیرنه رفتیم اکوی ما یاون کس باشد دستادی مرحمت رقمی 6 شیپانگو 10 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 20 آن که وارش دای رقمی 3 و رقمی 4 رقمی 4 میریم اکای کیمون مدروی اکای بخجون مدروی وارده آنها اکای بخجون مدروی وارده کمی چی میگه اکای بخجون اون میگیم نگفته تمام اکای دوانی هر چی میکشم اکای بخا با همون 300 بدرون خیلی اکای بخا با همون 300 اکای بدرون اکای باید یا اسنام بشیم اکای یا کلوسنام بریم اون میگیم شیفانگو تمام اکای بخا هم درون شیفانگو کادو میزنه شیفانگو 900 رو او شاشا اون میگیم شیفانگو نه همه کنه بگوره همه کنه تشتایی رفتیم رقمی 4 میریم رفتیم شیفانگو رقمی 4 دوباره بگو اکای بیمی درم درو مردی تمام اکای بیمی جو درم درو مردی باشه شیرنار وقت باشه من میفهمم شیرنار 1100 رو رقم او شما وارد رفتیم رقمی 4 میکشیم پرامی نکنیم رقمی 4 رقمی 3 رقم نشون داد 4 6 2 3 4 6 2 3 4 6 2 3 1 2 2 3 4 5 6 7 8 9 اگه 300 اگه بخوام اینو بکنیم 300 اگه بین وجون اگه شیرنا کدوم میزنه 1100 رو او شوا همتون در برور همتون در پیشروی رقمی 4 رقمی 4 20 رقمی 6 رقمی 6 10 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 10 باردار از با بارش شیپانگو اینا ایروش در اینجا 500 بارا اکای ما 500 بارا کی میدونه اکای بخجون میدونه 500 بارا اکای بخجون اکای تیگر جون اکای تیگر میدونه مادای اکای بخجون میدونه اکای بخجون راکت تکن اکای ما بیوار که باشه کنیم راکت تکن شینا رفتیم آن اکای
Акҳое ки дуро ай рақами 3 мекашем. Ракета чакан акай бахаҷон рафтем. Аввал мегӯем ширина мо бо шумо мефахрем. Мо бо шумо мефахрем рафтем. Аввал мегӯем ширпанамо гила диде баҳоз. Мо шухигака акай ки дурмадаи дар рақам сафтаи. Анаҳа. Д ба як мезан. Анаҳа. Д ба як мезанам. И акай ба бемирам ҷанговари сахт дорад. Акай тиграм акай бемику акай ранг акай ҷанговари сахт дорад. И акай на хун дорад, на ранги ақл дорад. Куҷо акай биёд рафтан мегирам. Аввал мегӯем. Анаҳа. Ина якдам гуфтаи ду ба як мезанем. Анаҳа. Якай тигру якай тигр. Дар акай тигру сахате. Мерем академ арақами ду. Анак мемонем шефанагу мерем арақами ду. Д 3 4. Д 3 4. Д 3 4. Як Д 3 4 5 6 7 8 9 10 11 12 анаке. Берем акаҷони ман. Нартон бинме. Рафтем. Акай бемеҷон. Акай тигрҷон. Акаҷома 500 акай минус мекунем акай 1700 мемона. Зинда бош акаҷома 1700. Бардар азиз. Кадо мезана широна ей туна шавара 1500 ошаша. Рафтем. Рақами 2. Рақами 2 20. Рақами 3. Рақами 3 керите 20 11. Рақами 4. Рақами 4. ин акаҷони ман рақами 4 ба сета писташа. Сета мушахар хати оша мегем ай рақами 6 мерем. Ош булсун, ош булсун, ош булсун. Якним азор акада оша мегем. Анаҳа. Анаҳа акай тигрҷон гира кард. Акай тигрҷон дар овои дида акай сафтаи. Акай тигрҷон чуба гира мепешена. Яъни сета мушахар омадага. ин мушахаро акай хонаи чанд калимаро вайрон кардага. Анаҳа ду пас гуфтаги акай бемеҷон бо халиши. Акай бемеҷон бо халиши ширна. Ду пас гуфта. Берем. Ай рақами 6 мерем шефанагу кадо мезан 500 бошава. Мемонем акаҷони ман мерем ай рақами 6. Ҳаматон дар ширна бурборида 6. Аҷа мемонем ширна дарси. Шепанагу 200 ки медура марҳамат кинем будурем буҷангин. Акай тигрҷон 1500 мемона. Анака акай BMW 900 акай дошти плюси. Акай бемеҷон 900 акай дошти плюси акай 1000. 2200 акай мемона. Акай бахаҷон 200 дига мемона та ширна. Рафтем. Рақами 6. Рақами 6 21. Рақами 3 10. Рақами 4 20. Борбоди рақами 5 6 акай оша мегем 6 ба 21 500 рубл ошад акаҷони ман. Акои ман ягон кас 200 дар завқ надора будура хачон. Ягон кас 200 дар завқ надора. Ягон кас 200 заданак нестай 200. Будура хачон буҷанга. Аввал мегем. Даш мерем акаҷони ман даши. Тамом. Мерем даши боши. Кадо мезанам акои ман ошава. Ҳаматон да бурборем ҳаматон да пеш шавӣ. Анаҳа. Ой бесем. Бесем. Мардак барин. Гапи мардагиш. Акай бахаҷон. Ба ҳамин задаги акай 700 мекунӣ. 700 мекунӣ. Ина шепалангу. Биёин якон 700 ҳама чизе шава канеси ход. Кадо мезана ошава. Бале. Чӣ гуфтем? Акай бахаҷон рӯзи 700. Окей. Акай бемеҷон окей. Акай бемеҷон. Акай тигр окей гуфта. Тамом. Анаку шепанагу. Бозӣ ҳисоб мекунем ки айнав тузавват мекунам. Бозӣ чес мешавад. Тузавват мекунам кадом бо рақаме ки мебура шепанагу айну рақам мекашем. Чӣ гуфтем акои ман? Кадом рақаме ки мебура айну рақам мекашем. Бозӣ рақам тузавват мекунем. Ай рақами 3 мерем тузавват мекунем. Кадом даки ту бура айва шепанагу вай мекунем. Мекашем. Картара. Наҳа.
آنها چیکار میشه؟ رقم خود دقیقه میکشیم شینا. رقم خود دقیقه میکشیم رقم 4. آنها که شینا کدوم میزنن؟ او شکل جون شما این نارتون میدون. 700 برادر ما جنگی هستند. 700 برادر ما جنگی هستند. این او شاتونو میگه این دل گردار بیدانا. این ننگ و نموس بیدان این دل گردار بیدانا. در جهان دوست بودن مشکل است. او وقت که تو دوست رو نگوید او بوی دوستی نگوید نه. وقت یه بچه دیگه دستو کار نمیکنه. وقت که تو دوست رو نگوید بوی دوستی نگوید. گل گلی ساموسا بوسا نتی میپوسه بتای. آنها گل گلی ساموسا بوسا نتی میپوسه بتای. این اکرامات این خدا بفشی دستش میاره. رقم 4 میکشیم اکرامات. همتون بولبوری همتون پیشروی رفتیم. 4 6 3 4 6 3 4 6 3 آن اینجا میمونیم اکا جونی ما میریم. آن اکای تیگر جون 2200 رقم یکیم از رقم میمونه. یکیم از رقم میمونه. اکای بخجون او میشیم اکا جون ما. اکای تیگر جون اکای بیمی جون یکیم از نمونه. اکای بخجون او میشیم. اکای تیگر جون یکیم از اکا جون ما دوری. اکای تیگر جون یکیم از دوری اکا جون ما 700 اکا مینوس میکنیم اکا ایخد 800 روم دیگه اکا جون ما دوری. کدوم میزنه شیپلنگو 1900 روم او شواشه همتون دا بولبوری همتون دا پیشروی. حنیفه با پیش میگه میکفونیم رفتیم. رقم 4 رقم 4 10 رقم 7 رقم 6 رقم 6 20 رقم 1 رقم 3 رقم 3 او شوا رقم 3 با 23 اینا او یگون خودی دیگه رفتی باشه مرحمت. یگون پارتی دیگه دادنی باشه مرحمت. او شوا میگه مکرم. بعد اکه بخوادم او شوایی اکه بخوادم من رو جنگ وارم. تام اکه بخوادم حضور آمد تام اکه بمو جنگ دی. او شوا اکه بیمی اکه تیگره اکه بیمی خطی یگون پارتی بکش مکه یو که جنبش کنیم. چوکی نمکه ما کوه که ما بگو یگون سوی میرین آن اکیم بستو اکه تیگر اکه تیگر اکه تیگر 800 روشته که پلیس 1900 10700 10700 میکنه که 10700 500 تمام رفتیم. 500 کارت نوازل میشه. 500 دیگهش نسار میشه کنه 500 دیگهش نسار میشه. آنها کدوم میزنه اصلا ما او شاشه رقمی 4 میکشیم رقم 3 زن 4 3 4 3 4 3 آنها تمام رفتیم اکن تمام آنها بری اکای تیگر جون 2200 میمونه. اکای بیمی جون 1000 اول میمونه. رفتیم. رقم 4 رقم 4 21 رقم 3 رقم 3 21 ایسار میکشم کار دارم 21 وارا کده رقم 3 میکشم کار رقم 4 رقم نشون دادیم وارا آنها رفتیم. نارتون بینیم شیپناگو او شام میگم نکنم ای زنده باشین شیپناگو آنها 500 وارد خوب اکر تیگر میگی اکر تیگر جون 500 وارد میگه خوش اکر خدا کچ میگی اکر تیگر جون 500 وارد میگه خوب تمام. اکر رونالدو جون 500 زد استن اکر رونالدو جون 500 اکر جون ما میدروی طرفی این دکان سکه 500 اکر کلا کو زد استن اکر تیگر جون 1700 میمونه 1700 میمونه. اکای بیمی جون 500 میمونه 1800 او شما کدوم میزنه آنا این باید جنگوار دیگه رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 با 10 آنها با وارا با یک مسلمی میدرورین آنها با وارا شده باز یک کلمه بستو کنی وارا بذاریم رقمی 4 میریم
анаҳа бо 500 тамом. агар тигрҷон 500 ака бо розӣ ака тамом ака бо 500 розӣ бугем. тамом шуда мерем. ака Роналдуҷон куҷо буди акаҷон? ман ака қурбонам туки ака бедорет кунам. ин барои навай акара бози мо. ака қурбонам туки бедорет кунам ака. мерем. немонем акаҷон мо мебурем рақами 4 мерем. 4 3 4 3 4 3 немонем акаҷони ман мерем. акаи тигрҷон 1200 немона ширна. акаи бемиҷон оо мешим. 2700 о шава кадом. о ака Роналдуҷон бес ака барай бигзаронем. хи 2700 о шава кадом мезанад. рақами 4 рақами 4 шефаланго да ё банажис. рақами 3 22 о шава мегим. рақами 4 мерем. ака бемиҷон чӣ хам мекунем повтори. ака бемиҷон чӣ хам мекунем повтори шена. о шава мегим ака 2700 рубл. ау буг акаҷон ани акай бемиҷон чӣ мега акаҷон? акай бемиҷон анаҳа акай Роналдо 500 да медурои. акай Роналдуҷон 500 да медурои акай Роналдо. тамом ина 5 гирифтаг ака. ракета кун акай Роналдуҷон. бозира тамом. акай бемиҷон ракетача. ина акай Роналдо дурума. акай Роналдуҷон дурума. ҳаматон да бурбои шерна, ҳаматон да пеш қадамӣ рафтем. тамом акаҷон ма ба микрофонша мерем. анҷода мемонем. акай бемиҷон ракета кун акай ки кимон ракетача. акай кумон акай тигрмон 1200 дора. акай тигрҷон конт ака минус мекунем ака 3400 дори шернар. анака ако ракета кунам. акай BMW акай Роналдуҷон чанд қап афти? ана акай BMW 500 дори акаҷон ма акай Роналдуҷон тамом. акай Роналдуҷон 500 дори акай бемиҷон 500 дори. кадом мезана ширунар 1400 рубл шава рафтем. тамом. рақами 4 рақами 4 22 рақами 5 рақами 5 11 рақами 3 11 боди рақами 6 акар оша мегем. рақами 4 4 ба 22 анаҳа 1400 рубл ошава. мерем акаҷон ма микрофони дарш мерем. ош баъд акаҷон ма оша мегем. мерем рақами 5 кадом мезанам ширна ош шавта. ау мегем шефаланго кас мезанам ширна оша ҷон шавад. анаҳа карта падида. бия карта дига гирмохи ма рӯз мавай мондай. анаҳа бено гири реза кас аминегезна шефаланго хош мезоз реза. ау мегем акаҷони ма рафтем. бена доди ба ҳавас ма ошиқи дигар кас мемонем акаҷон ма мебурем рақами 5 5 3 4 5 3 4 5 3 4 рафтем. акай тигрҷон 2900 мемона. акай Роналдуҷон оо мешем акаҷони ма. акай тигрҷон 1400 акаҷон ма дори ширна рафтем. рақами 5 рақами 5 21 рақами 3 20 рақами 4 боша ширунар рақами 4 10 боди рақами 5 акар боша мегем 5 ба 21 ау мегем. тамом шефанаго 500 кун рафтеса марҳамат кунем. 500 кун рафтеса акун ма ки медуроя оша мегем. 500 шефанаго кун рафтеса ки медуроя ширuna 500 ау мегем марҳамат. ягон тазоша шефанаго бемнай мадон 500 кун рафтеса оша мегем акана. анаҳа дула доди ба ҳавас ма ошиқи дигар кас. накун бинем шефанаго. мерем рақами 3
رقم 5 اوش هم میگیم. اگر رونالدو جان اوش خلصون مکدیم اوش خلصون بریم. آنها هم رفتیم. اگر تیگر جان 2400 بمونه. اگر رونالدو جان 900 بمونه. اگر بیمی جان 900 بمونه شد. رفتیم. رقم 3 رقم 3 20. رقم 4 رقم 4 20. رقم 5 رقم 5 22. اوش رقم 5 با 22. آنها او 1400 دیگر. آنها رفتیم بورس اوش. بعد کدوم اوش را میگیم. اکوی ما یک و 900 تون کشن. یک و 900 تون کشن اکوی ما. اکه رونالدو را 900 دورا اکه بیگم 900 دورا. یک و 900 تون کشن. اکه اوزی ایش اگر پلوس هم نمیکنیم. تمام. اکه رونالدو جون روزی 900 دار. بریم شیفانگو. تمام. رقم 3 بریم شیفانگو کدوم میزن اوش شما. اکه رونالدو 900 دار کدوم روزی. تمام وایو اکه روزی هم وایو اکه پیشنکی گفتم میریم. آنها میمونیم اکه جون میریم اکه کیون که تیگر اکه جون ما اخیر اکه یکیم از اور میمونه شیرنار. اکه رونالدو جون 1400 میمونه شیرنار. اکه بیمی جون او میشیم. اکه کدوم میزن اوشک جون تو شما رفتیم. بسیم 2500 اوش شما کدوم میزنه شیفانگو. رقمی 3 رقمی 3 20. رقمی 4 رقمی 4 20. رقمی 5 رقمی 5 10. بازی ما وارش در شیفانگو. وارش در شیرنار وارش در آنکه شیفانگو 1300 1300 اینا ورده جا رقمی 5 میکشیم کنی اکه رونالدو وارا میدروی. تمام اکه رونالدو جون وارا بریم اوش هم میگیم کدوم میزنم او میگیم رقم 4 میریم همتون در بروری همتون در پیش صفی. نردینم اکه ما نردینم او میگیم شیفانگو او میگیم. تمام اکه بیمیدون تمام اکه دیما کارتای نکم میتونیم رقم میزنیم کدوم میزنم اوش هم او میگیم شیرون او میگیم. یکی 4 گل یکا نمیشه. 4 اکه دیما دوباره گل کنم میشه کافی اکه رو میفهمیم. بریم اکه من داشت رقمی 4 کدوم میزنم اکه میمونیم اکه من بریم رقمی 4 4 5 3 4 5 3 4 5 3. اگر نمونه شیفانگوی ما که باشیم اکه برادر خانیما اکه جون ما سیمین مزور اوش شما کدوم میزنه رفتیم. اکه بخه جون 100 دیگه دور شینه سیمین مزور اوش شما شیفانگو رفتیم. رقمی 4 رقمی 4 22. آنها رقمی 5 رقمی 5 20. رقمی 3 رقمی 3 11. اوش شما سیمین مزور داکه آنکه شیفانگو روی خوتین کارتای اگر رونالدو جون چخالی کلمه با پاکتور اگر رونالدو جون با پاکتور کلمه بریم او شواکه رو میگیم. تمام کلمه با راکت چه 100 دور اکن 900 اکن راکت نکنه شو. تمام بریم دارسی او شوا میگیم اکورا آنها با گیره کدن اکه تیگر در یه مالا تو خفتان بدل گیرینه او اکه بله بوتو بگو اکه تیگر جون زیر نشه باز بوتو میزنیم. بریم رقمی 5 میمونیم اکه ما میریم. اکه تیگر جون حضور او میشیم اکه جون ما اکه بیمی جون 3000 دکه میمونه. اکه بخه جون 1000 دکه میمونه. تمام رفتیم. رقمی 5 20
رقمی 3 11 رقمی 4 11 برو رقمی 5 آخر روشن میگیم 5 بعد 20 روشن میگیم آخرم او بگو آخرین نه او بگو شد نه او بگو 1400 روشن میگیم آخرم اینها اوش بله آخرین اوش آخر تلویزیون اوی چشمکو بخیر سری 1000 چشمکو آخر توزن نمیکنم این خودمو بمیهنی وقتی آخرین ما رقمی 3 رقمی 3 بله اوش میگیم یا آخر تلویزیون نمیدونم آخر تلویزیون فقط میگم اوش میگم آخر تلویزیون 500 آخر داری آخر بخجون شیرنال 2400 میکنی 2400 1500 1400 2400 میکنی آخر بیمی جون 2500 میمونه تا رفتیم رقمی 3 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 20 برو رقمی 3 آخرش میگیم 3 بعد 21 اوش بورسون آخرین اوش بورسون رفتیم آخرین دانش آها yo illa lazim şakali akatijon yo ulan lazim oda khalatun da akademi ma 500 rubi kring dura akona 500 rubi yago kazav dura akona yago 500 rubi yago kazav dura shena marhama akademi ma 500 rubi okhron konuştum aha tamam gelin رقمی 4 5 3 4 5 3 یعنی اکای تیگرجون 1400 میکنی اکای بخجون 1900 میکنی اکای بیمیجون 2000 میکنی شیرکالان تمام همتون دا برگوری همتون دا پیشروی اون میگیم اکای رونالدو جون گفتم که اکای رونالدو جون 1900 میکنی اکای جون نه 1900 برید رقمی 4 20 توری خیلی بریم رقمی 5 23 رقمی 3 10 برو رقمی اکوی ما رقمی 3 رقم 5 بعد 23 اوش هم میگیم اکرم میریم رقم 3 شکنیم اکای رونالدو اکای که بیمی پاکتوری یا وارای دیگه شاید پات یا وارای دیگه یا وارای دیگه نشدیستن یا وارای دیگه شاید کوش کلون دواره همون چور پاک داریم آنها که شیپانه بود بیمی شوی سوکتو کنم با یا کوبتون کنم با یا گو مسئله شما بینیم آنها که بریم اکای باخا 1900 فینوسی براش هم گفتم میدونم فینوسی اکا آنا اوزبیساکا اوزبیساکا مال جان نکردن اوزبیساکا آیی اوزبیسین میری 1400 3300 اکای باخا جون پرامی نکردیم 3300 اکای تیک جون 1400 داری یک کنده هر ده 1400 بکشیم اکوی ما اکای تیگر اکای کی یک کنده کشیم کسی زن اکوی ما او شما با هم جنبش میکنیم 1400 چی گفتین؟ اکای رونالدو 3300 داره اکای رونالدو 3300 توغری اکای جون 3300 رفتیم 1900 پینوسی 1400 آنها 1300 تمام اکای 1300 بشه که 1300 آخه اکای 1400 دارم تمام اکای رونالدو او اکای 1400 داره اکای 100 شک نمونه 1400 تمام همه کسا میدونن شیپانگو رقم 15 در رقم 3 میکشیم اکای بیمی جون راکت چند یک کن شیپانگو اخیران کن کدو میزن او شوا 1400 کدو میزن شیپانگو او شوا شا میگیم
اون میگیم شیپانگو اون میگیم همه تون داشتیم بلوری همه که بیمجون راکتا یکی بیمه دوری اگه بیمجون تو دوری شینا راکتا پاکتا نکن یعنی او شوال براتو بعد اکلینا دوری اگه بیمجون دوری شینا دوری رفتیم انا که رقم سه میره شیپانگو خدا میگه او شوشا ای نه کنیم شیپانگو نه کنیم انا که میریم داشتیم او شوال بالا کنم او شوال خدا میزنه اون میگیم یعنی اکلینا دانس میکنیم اون میگیم بعد اصلا من آخران کن شیفان اگه تیگرم آخران کن شیفان با فقط زندگی دورش مورم همه در شیفانگو بگوله ما دارم تشتایی این اکجوری ما میمونیم میبریم شه ایرقمی سه میریم 3 4 5 3 4 5 3 4 5 انا که رفتیم اگه تیگر جون 1400 اکجوری ما اخده میریم اگه بیمی جون اگه کی رونالدو اگه رونالدو 3300 اگه داریم این 3400 1900 اگه میمونه 1900 اگه میمونه انا که میریم اگه بیمی جون 600 میمونه شدن انا که میریم دارشی 3900 او شوا تمام اکجوما گاب نیست رقمی 3900 روبل او شوا کدوم میزنه شیپانگو رفتیم رقمی 3 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 21 انا شیرونه 2000 برا انا اکای کی اکای برا درون 2000 برا مرحمت میدرو یکم اکای بیمیجون رقم 4 میریم اگر کی بدروی 2000 برا کانی اکای بیمیجون چی میگی شیرونه اون میگیم اکای بیمیجون چوردن آخه ده اکا دبوز نبود ده اکا دبوز نبود اکا چی میدروش شیرونه ده اکا دبوز نبود چور خورد اکا اکا روز باشم ادا فر نداره اکای ما رقم درم بدرورا اکای ما اکای کی رونالدو اکای کی رقم درم بدرورا وی باشم کلون نشان نه که اکا دا زور میبیو اکای بیمه چی در خورد اکا همین خدا اکا که با اون در رقم آمد کرد اکا بیمه جون 600 دور اکا ما 1400 اکا تموم 1400 اکا ما رکت اکن 1400 اکا رکت اکن میری این نارتون بینیم میشه پاناگو نارتون بینیم انا میریم دارسی همه تون در بگوری همه تون کشتریم رقمی 4 میریم خدا میزنم اکنه او شاشا نارتون بینیم شیپاناگو نارتون بینیم میریم اکنه ما دارسی باشی میریم یه دارسی باشی اکنه همه تون در شیپاناگو بگوری همه تون در اوبودی همه ما میبینیم شکلی نه اگر بیمیجون هم شیپاناگو میبینیم در رقم تطریه این اکنه من خداش شوید میکنم خواهد در نصیب تقدیر قدیم باشه در نصیب تقدیر قدیم باشه شیپاناگو همه تون در شیپاناگو همه تون ما در رنگ اکنیم همه اکنیم ما 5 3 کن 5 آنها هم این هم باید سروایرون دیگه آمده اکای شهر جون خیلی اکای شهر جون میریم رقم 4 میمونیم اکای جون ما میریم داشتیم اکای کی جون او میشیم اکای جون ما اکای جون ما 5000 او شاه کدو میزنه 5000 اکای ما او شاه کدو میزنه رفتیم رقمی 4 رقمی 4 21 رقمی 5 رقمی 5 20 رقمی 3 رقمی 3 20 بور رقمی
акара оша мегем ош ба 5000. анаки оше анаки якбагзан кия иҷада якбагзан кия якбагзан ина акаи ки анаҳа акаи Роналдо тамом акаи бемеҷон бинависака ракетача акаи Шавикус акаи Роналдо дамҷа ина чандӣ мезанед шумо бигӯед ман карта мекашам шумода чандӣ мезанед тамом акаи Тигрҷон хуш омад акадима 1000 рамад калом акадима даакам садқа ка як ҷон ташаккур даакам садқа мерем акадима далши ин акаи Роналдо акаи Шавикус задари мушака бизан ака ман мекашам мада фарқ надорам ман на ақл дорам акам ман на тамиз кани секон пансуми ки мезана гуфта анаҳа ишка нестай гап нест акаи Тигрҷон 1000 рамад калом ака ҳофиз ака саломат гуфта акаи Тигр ҳофиз ака саломат анаҳа яксуми гуфта ки мезана яксуми акаи Роналдоҷон бию акаҷома пул тапардон шедан 1900 дори акаҷома акаи BMW ҳамин шуморо мерем далши пананго мерем далши гап нест акаи Тигрҷон 1000 рамад калон ака барои бозӣ акаи гап нест акаи бемеҷон бесто акаҷома дамҷа акаи пул тапардон ака бахай мегишена бесто ака бесто акаҷома пул акаҷома партон бахай мегишена бесто ака ябора ака пул тапардон шена ин ака забони русида ранги ма англисида зудлай мерем акаҷома далши боши ҳамада бурбурӣ ҳамада пеша ака тамом акаҷома бесам хе 5500 неки ака риск кади дурмадия акаи BMW акаи BMW ягон супилу заси акаҷонима мерем далши 5500 рафт ака акаи Тигрҷон зинда бош акаҷома акаи Роналдоҷон бинавис акаҷома ахтам акаҷома ракета кунем дар акаунт садқа 1000 рамад калом акаҷома акаи Тигрҷон як ҷон ташаккур ака мо бо ту мефахрем ака кер дафтамат ака хоёт граната и ака фаромӯш накун шефалан и ака фаромӯш макун мерем акаи Роналдоҷон дар акаунт садқа акаи Роналдоҷон ҳамон охири номрод ака мегумта 34 ҳаваяён акаи Роналдоҷон охири номрод ака 34 ҳаваяй 34 тамом акаи бемеҷон гап нест акаҷома 1000 рамад калон ака акаи бемеҷон пулот гузашт акаи бемеҷон шепаланҷон пулот гузашт акаи Роналдоҷон пул тапардод кун шепаланҷон гап нест акаҷони ман акаи Тигрҷон зинда бошед шабои хуш мо бо шумо мефахрем шепаланго гуфти капо ладно брат акаи BMW мис табой ака гардимса акаи бемеҷон тамом акаи бемеҷон мис табой ака гардимса спокойной ночи индийский снов если приснится Ашвари Рай отправь пожалуйста мне отправь меня ака ма это безан короче мой ака английский как мой русский как мой английский гап нест акаҷони ман 1000 рамад калом акаҷома дар амони Аллоҳ бошака зинда сарбаланд бошем ҳамада шаби хуш акаи Роналдоҷон пулот омад акаҷони ман акаи Роналдоҷон пулот омад зинда сарбаланд бошед шабои нағзи якума ман як об менӯшам об ба саломати шумо шепаланго бача дафт шои мекушад акаи Роналдоҷон пулот омад акаҷони ман гап нест акаи Роналдоҷон хуш омад акаҷони ман 1000 рамад акаҷони ман мо бо шумо мефахрем акаи бемеҷон акаи Роналдоҷон акаи Тигрҷон шабои нав шепаланго ҳама каса шепаланго дар амони Аллоҳ бошед акаи Тигрҷон акаи Роналдоҷон акаи бемеҷон зинда сарбаланд бош акаҷони ман
ما با شما میفخریم متاجر ما با شما میفخریم. همتون در بلبلی همتون در پیشروی. او میگیم شیرپناهگو او میگیم قبل سایه شیرون زنده و سربالا میشن متاجر ما. شب خوش شکر رونالدو، شب خوش.